Hamma kazak şöyle çevirin alo. Au mügim vereyim. شیرپارانگو هم مکسخ شما شیرپارانگو میگیم جنگی رقم میگیریم شیرین ها رقم میگیریم او شیرین ها او میگیم او بیروز جان سلام علیکم ساعته تا خیساگیم او هفته رفتیم سه کله نکشیم دیگه میگویا ساعت دیر میخوادید و گوال بگیم میشین تو این کارو میکنیم یک هفته ساعت 10 فرصت بکنیم قبل نیست کله نکشیم در تمام کرد çok hadi konu bunu çıkar. Parango hama kısak şuna değil. Soğuz bu şey, Brajon iman, Brajon şer falan. Soğuz bu şey, naret binamuki. Davoşi, Brazi, davoşi. Patar dağda dost. Ve o tat peşi değil mi? Öz konu nasıl bir hacım? 2, 3, 4, 5, 6, 7. Olur böyle, olur. Kadını kaptanım. Ja, klasse, kanske bakning. Biraz da guşikar Osman. Bir yahut para Osman. Bir Osman, böyle para Osman. İyi. Akajono şerparango kap tamam. Hediye kap sana bekleyin. Az düşün خیلی نفته پاند برمیه شیرپارانگو هم مکسخ شون اکادونو اکادونو مدوری شیرپارانگو رقم میگیرین رقمو خورم بود ایفر ناو ساردگی مید جنگی
می جنگیم شیرپلنگو می جنگیم. او شیره نه میایم شیرپلنگو را خم میگیریم و میریم. ای دوستان بداریم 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 و خم میگیریم. Akkajonuz şiirpalangı ama kısa şöyle akkajonuma. Akkajonuz şiirpalangı mühim rakam migirim rakam. Akkajonuz şiirpalangı hoş olmadı şiirine bir gideyin narod. Narod gideyin. Şiirpalangı kaptan. Ay hocam.
Aynasında şikar olsun. Bir stres tarzı koltuğu olsun. Paranı okuyorsun ne? Sular olsun. Ha Havuna mı değil ha? ne işin kapanacak hesabı? Kartura sözmen buralarına. Ha maş roğuna. Vay bilgi sos ne? Chodź, będzie kilka punktów, tak, bunu kilka punktów. Chyba udało da çarşaf katakas. Paranın gap tamam hoca bu can kadar böyle çarşaf katın gap tamam şöyle ne gap tamam ayı gap sana bir. Akademi ya bu durum rakam bir bu cangi. Şimdi coşuna göre rakam bir ki coş değil. Au. Kaldırın. Hı? Kaldırın. Paranın gap tamam akademi gap tamam hoca bu can kadar. Akademi med duruyor paranın med duruyor med cangi med duruyor med cangi. Paran gol gap tamam. Kartaydı gel isteyin. Çali. Kartal. Kartal mı? Hı. Akademik bu durum yapacağın gibi bu kartal ipeş beyaz vardı na. O tutuyor. Size? Kartal acıyor beyaz vardı. Neyse gel tamam. Ama kay. Hı. Davulca bu şöyle dayıtına bu şey. Parango kuşama şöyle ne ama kısa kuşama değil. Kuya duya da kalmış pakine parango au bugün şöyle ne. Yak. Ya mo parango boşu mu fakir bu duruyor. Meri. Akajono parango gap tamam hocu can kados mu ya ki gap tamam. Benim akajono parango. Rakam میگیریم شروع نه rakam. تو خونسی Mahkumlar atmamızı. вообще Bak bir şey. onun şovun bir başa xaddi ona xaxa मेरे makajono kabul kal partumu parango hojbo can kados me duruyor parango me duruyor
اکادیون بدون شیرپالانگو و شیرون رقم زینید میکنیم او میگیم این شیرون او میگیم اکا مجوی سلام علیکم شیرپالان او اکا نارد بینیم یکم بودم یکوز در kanal دومدی خطی اکا شیرون ناو سالگه مدوی میجنگیم اکا جو مدوی میجنگیم اکا مجوی جو مدوی میجنگیم گب تمام خوشی بو جان کدو اکا مجوی جان رقم که زین تیرشی باشه اگه رقم که او میگین شیرون هم میگین شیرپالانگو میدونیم رقم میگین شیرون هم میدونیم رقم میگین چور مایده تمام اکای مجوجون چور اختار شد چور ساینی سیاست نکی دیگون کس نمیتونه بچه دیگون رو شد این چور اختار شد بچه چور اختار کنیم گم تمام میریم شیر پرانگو من بلوکی با ما لگ مونید لگ رو چور دنید زنده و شیر پرانگو زنده و شیر شما اومدین شما اومدین شما اومدین اکادیون میدونیم رقم میگیرین شیرپالانگو رقمو خولی های اکادیون رقمو خولی های میدونیم رقم میگیرین شیرین ها میدونیم رقم میگیرین بوزیده دوام بتیم باشه طوری کرد سویت گرون کنن اپی اخی یک گرون نشون اکادیون میدونیم رقم میگیرین شیرپالانگو گاب تمام میشه با اکادیون یک لایکی زنی تو اکا ارماد سلام علیکم اکا ارماد خوشون میشه بچه اکا ارماد سلام علیکم اکا ارماجون اگه رقم بگیرین چه بچه اکا ارماجون اگه رقم بگیرین رقمو همش خولی هم میریم شیرپالانگو گاب تمام های دیگه گم سر میکنین گاب تمام اکا ارماد 35 گفته های اکا مجوهی 6 گفته های میریم اکا ارماجون شیرپالانگ شما از وقتش نکنم اکا مجوهی 4 و 6 اخته اکا جون 4 و 6 اخته 35 اکا ارماد اکا تقریبا افراد سالگی آدم‌ها جمع کن شیرپالانگو من میدونمش بابو میدونمش شیرپالانگو بو میدونم بو او اکای حمید خوش اومده اکای حمید جون اکای حمید ما خوش اومدی اکای حمید جون سلام علیکم یک هفت اکای حمید گیرتر میرین شیرپالانگو اکای جون راکت هم کلام میگین بوزه دوام میتین اکای جون راکت میکنین اکای حمید جون خوش اومد شیرپالانگ زنده و سلامت و کانال ما کام کام تو میخوره باشه دکی جوی چان خشید نیستی قسم یاد کرده چی طرف بمونم اکای ماکسی رقم ده اخداد اکای ماکس رقم ده اخداد میریم شیرپالانگو هم رقمو پر شد اکای جون راکت هم میکنیم میریم اکای مجوهی اکای ماکسیون سلام علیکم خوش اومد شیرپالانگ اکای مجوهی رقم 2 و 6 4 و 6 4 و 6 اکای راکت هم میکنیم اکای ارماد شیرپالانگ رقمی چند گرفتی یک اکای ارماد رقمی 35 اکای ارماد 35 راکت هم میکنیم شیرپالانگ میریم دارشی اکای حمید رقم یک ها اکای راکت هم میکنیم اکای ماکس شه بچه رقم 2 اکای راکت هم میکنیم ای زنده باش همه کسا خوش اومدین میریم دارش شیرین نار یک منطقه میرسیم همین دست کلیکا پدلیس هم میکنیم دوم بوزه دومتی اکو راکت هم میکنیم بوزه دومتی شیرپالانگو اکو راکت هم میکنیم بوزه دومتی میگین کی چانس راکت که شیرپالانگو میگین کی چانس راکت که شیرپالانگو
شیر پالانگو میگیم که چانسی میره که تکر زنده باشه شیر پالانگو زنده باشه خیلی شیر پالانگو باشه و روحان جسمان میفهمه روحان جسمان نره دا نه میون دستگیر مونه که شیر پالانگو از اون آمد از اون گذشت اکر همینجا پولی خیلی گذشته باشه بدوریم 2 3 6 خواهیم بریم اکی فیاد دوام میتونیم شیر پالانگو و اکی مجاهدش داد میکنیم اکی مقصش داد میکنیم مجھے باقی پوله هم آمد میریم شیر پالانگو دارش آز میبینیم اکی مجاهد شیر پالان خود دوما 600 روبل 400 روبل دیگه باشه بچه اکی ارمات شیر پالان 1000 پارت افتی 800 روبل گرد اونا اکی همیش شیر بچه 1000 پارت 800 دیگر اونا اکی مقت 500 پارتی 400 دیگر اونا همه تونا بول شیر پالانگو میریم و رقمی یا اولا تو زواد میکنیم شیر اومد اکا جانو پولو سنو ما شیر پالانگو زنده باشه همه کتاب شما دین بریم داشت یکم کارتا کشیم اگه اون خطر چه هم که مخشید تو همین کارتا داده خدا میشه تو کارتا ما بخواهیم بیستو میشه تکجون خونه داده خدا شما زنده باشه شیر پالانگو گپ تموم میگم گپ تموم حجو گپ تموم میریم اکادون اولا تو سواد میکنیم اکادون تو اکادون برو همون رقم میکشیم بیرون اینا اما تو موفقیت میریم برد بوری رقم پای میریم شیر پالانگو رقم پای میریم شیر اینا میریم شیر پالانگو همون تو برد بوری بوری او میگه شیر پالانگو میریم اکای مجاهد همینجا اکای ادما همینجا اکای همینجا شیر بچه اکای مقسیم خواهد همینجا اینجا شما نکنه شما میریم زنده باشه شیر پالانگو زنده باشه خیلی نه تو اینا میریم اکادمی ما دو تقسیمش میکنیم کارتا پاتون ناو شد اگه چورکنا که اکادمی ما تو یک دوسته خود رفتن میریم شیر پالانگو پنج شما رقم پنج میریم کدام بدن 600 او شما با گپ تمام حاجبو و جان کرده حاجبو گپ تمام میگه ما با شما میفهمیم روحان جسمان میریم اکا مجاهدون رقم 46 400 دیگر اونا اکا ارمجان 35 800 اکا همینجا که 800 اکا مکسیم رقم 2 400 اکا میرالی جو خشون شه بچا رقم 5 میریم همون میگه رقم 5 رقم 5 شه پلانگو اکای ارمات 20 بعد نیست اکا رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شه پلانگو 10 رقم 1 رقم 1 شه پلانگو 22 او رقم 2 رقم 2 شعر نگلا داو تاکن دبر 20 12 بخشش رقم 3 رقم 3 شه پلانگو او 21 بعد نیست که 22 داریم رقم 4 رقم 4 شه پلانگو خاکی کنه شعر نه بور رقم 1 اکر او شمگه با 22 میون پیونی همون شکاف من داش رقم 2 رقم کیا اکر همجون شه بچا او شه چوان من داشی اکر همجون شه بچا او شواتان ای نه تو اکای میرالی جون شما شه بچه ها زنده باشه شه پلانگو کدوم بوزی کشن کدوم تاوش کشن اکادمو 5 آدمی شه پلانگو یا لایکی پابراس با خودیان $2 کن بزنید برمی خودی $2 کن یک لایکی شما شه نه یک لایکی لایکی این میگیم یا لایک میزنید میره شه پلانگو ای زنده باشه رقم 11 رقم 2 بریم اکای میرالی جون لایک از یک لایک از یک شه باشه اکای همیجون لایک از یک Akay Max, Najmi like, Hastat like, Pavrasi şey. Ana öyle yazdım. Akay Mujohijon, sadece diğer numara şey başa. Akay Ermajon, ana 800 دیگر numara. Akay Hamijon, 800 دیگر numara karta. Daha kaçıyor mu? Akay Markjon şey başa 800 دیگر دیگه فونتون رفته سر. من شیر پلانگو رقمی 2. رقمی 2 Akay Maxim. رقمی 2 10.
رقم 3 رقم علمات رقم 3 شیرپالنگو او 20 رقم 4 رقم 4 شیرپالنگو 11 بعد نیست شیرینات رقم 5 رقم 5 شیرپالنگو 12 رقم 6 رقم 6 شیرپالنگو 11 گلا داو تاکن رقم 7 هوی کردیم رقم 7 رقم 7 22 او رقم 1 رقم 1 شیرپالنگو 20 شیرینا bu رقم 7 oşa میگه akaba 22 zat میرم رقم 1 نه تو شیرینا نه تو بینم oşa شیرپالنگو oşa شش پاس گابریز رقم شکایی وجوهید پاس کرد شیرپالنگو دمای برنامه کسی رقم شش میتونه شیرینا رقم 6 مو فولیمون میریم او میگه میریم شیرپالنگو رقم 6 مو فولیمون زنده باش شیرینا زنده باش تا تمام دوست تو را نکنه شیرپالنگو رقم 6 مو شیرپالنگو رقم 6 مو خوریم 7 رقم شیرینا آخرین اون کسی رقم 6 میتونه شیرپالنگو رقم 6 مو خوریم میریم اکم مجاهید شیربچه صدر بلدگان اونا 6 پاس کرده جان میریم اکه علما 400 بلدگان اونا اکه همیجون 1200 1600 دیگر نمونا اکه مکسیم 200 بلدگان اونا میریم شیرپالنگو رقم 6 خوله هیچ کنه خاص نمی دو یک کنه گیرمی نمیش شیرپالنگو ادامه که رقم 6 میتونه رقم 1 11 او شیرپالنگو رقم 6 مو خوله رقم 2 21 رقم 3 رقم 3 او 33 رقم 4 رقم 4 شیرپالنگو او ستمون کپات ای نار دنیاکای وجود ای وجودم نه او رقم 5 20 رقم 6 کسالی رقم 6 10 رقم 7 شیرپالنگو رقم 7 21 شیرنا بو رقم 4 رقم وجود او شامگه میرم رقم 5 شیرپالنگو رقم 6 خولی رقم 6 خولی یا میریم شیرنا شیرپالنگو رقم 6 خولی هم کاتوش رقم 6 میتونش بودیم گیرا شیرپالنگو رقم 6 مون داوودی آبیشنی خولی ها میریم زنده باشی شیرپالنگو زنده باشی اکاجونو میدونیم رقم 6 میگیریم شیرنا میدونیم رقم 6 میگیریم هم اختصاص شما شیرپالنگو هم اختصاص شما رقم 6 میگیریم خولی ها زنده باشی شیرنا زنده باشی میریم شیرپالنگو رقم 14 رقم 5 میریم ای نه تو شیرپالنگو گپ تمام حجم و جان کدوس رقم 6 میگه خولی های رقم 6 خولی های حجم و جان کدوس اکه مجاهدون کارتازا 600 گرم 100 روبل دوشی اکه ارمات 35 اکه جون 200 روبل دیگر اونا اکه همیجون 1400 روبل دیگر اونا اکه ما 100 روبل دیگر اونا شیرپالنگ بریم اکه رقمگی باشه رقم تین شیرپالنگ رقم 6 خولی های رقم 5 رقم 5 10 رقم 6 6 میتونیم شیرپالنگو برای که بزرگتر نشه تا رقم 6 21 رقم 7 رقم 7 ای او 31 ای نارد بیون شیرپالنگ رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 ای او 32 رقم 4 خب که شیرپالنگو بو رقم 3 اکای elmata oshamaga aka majon shayxocha oshicha ne raqami cho sherina raqami 6 مو qo'la shirpalango akoy beruna akoy daruna raqami 6 مو qo'li ya sherina raqami 6 مو qo'li ya benim dalshi Neyse kalemo raqam shibira Aish kana kira
اکریان رقم چشم و خول یا ایش کنه اگر کنو خول در 5 ادام میکشن در 6 ادام ریش 500 رو میشه فلانگو تو یک ادام اومده شه فلانگو تو یک ادام گیتونه که نمیشه وفی میره شه فلانگو 3000 چور بریم 6 مخولی میمونه شه فلانگو 6 مخولی میمونه tak neyse بریم اکر مجوری جون شیر پلان 500 دیگر اونا اکر ارمجون 200 کارت 1600 رو دیگر اونا اکر همیجون 1200 دیگر اونا اکر مخجون او میشیم شه بچا بریم اکمی چور اکمی چور شه پلانگو 11 اکمی 5 اکمی 5 20 اکمی 7 اکمی 7 شه پلانگو 20 شروع اکمی 6 خالی داریم اکمی 1 اکمی 1 11 اکمی 2 اکمی 2 12 اکمی 3 اکمی 3 شه پلانگو 21 شه پلانگو بور اکمی کشید 21 بله شروع اکمی 3 با 21 زد جو توغری او شاکر مجون 3 کاره ده بودم اینها میرم بو امیر اکمی چور اما میگیم شروع اکمی 6 مو خوله اکمی مخجون پاسور اکمی مخجون اکمی مخ پاس کرده گاب نیست کردیم خوشون شه بچا شروع اکمی 2 6 مو خولیمون شروع اکمی 2 6 مو خولیمون اکمی مخجون خوشون شه اینا زنده باشه کردیم میریم دارسی شه پلنگو اکمی 2 6 مو خولیمون داوودی پراسور او شروع اینا هم شما دنه زنده باشه ما با شما رو ها انسان فقط در رفتن خواهید خوشی نکنید شیر پلنگو گاب تمام حجبه میگه که رقمه بگیریم میریم رقم 3000 رقم 4 میشه پلنگو او شاکر ما رقم میگم بود پولشیم میریم اکر مجوری شیر پلنگ 400 رو بلگردیم اونا اکر مجون 1000 رو تویز ایدو 500 رو 900 رو بلگردیم اونا دیش 500 رو بلگردیم ما اکر همیجون 1000 بلگردیم اونا اکای مکس برومان شیر پلنگو دو رقمای خول داره شیروی نام اکای بوزینگر ما یک سلطه دامون دام پدلی سکنم اکای بوزینگر میدونیم می جنگیم اکایون بوزی میکنیم شیر پلنگو بوزی میکنیم اکای 2 6 مون خوله شیر پلنگو رقمای 2 6 مون خولی های شیروی نام رقمای 2 6 مون خوله اکای میدونیم می جنگیم اکای میگیم رقم میگیم می جنگیم شیروی نام رقم میگیم می جنگیم او اکای وقت شما دی اکای وقت شما دی اکای انوار رقم درا گفتار بگی اکای انوار رقم درا گیر اکای راکت میکنه شه بچا راکت میکنه شه نه میریم دارشی یا مکسا اکای واجو رقم ده اختار راکت میکنیم میریم دارش اکای رقم ششم خوله شه پلنگو اکای رقم گیر کدوم مرحمت زنده باشه پلنگو زنده باشین هم مکسا خوش اومدین اما اکای انوار اکتک بزرگ بروشه پلنگو اکای انوار اکتک نه تخولی بوشو بودو بودو نمیشود شه پلنگو یا تخولی بود تخولی میکشه میشود این نه تو میلمک جانو این ساعت هم نیو یکشنبه ورود کار نیستن ورود کارگر دولت میگونده کار نیستن اکن واجو راکت هم میکنی شده بچه اکن واجو هم خدمت اجاک هستن بریم
او اکای امینجان ظهور شما شیپان رقم 6 مون خولیای اکای انوار که جوشید اکای انوار اکای انوار اکای امینجان رقم 6 حرکت اکای جان رکت هم که رقم 6 حرکت میری شیپالانگو اکای نظمی سلام علیکم اکای امینجان رقم 6 حرکت اکای جان رکت شیپالان اکای امینجان رقم 6 هم رقم پول شگه اکای شیپالانگو جانسای اکای نظمی اوز میشه رقم خولش شه باشه اکای مو چبرن اسم تخمین بریم اکای جان شیپالانگو گاب تمام اکای جان هم رقم پول شما اکای نظمی خطر اکای اوبا اکای انوار جان صد روی که صد رو بگن اونا بریم اما اکای امین شیپالانگ مون پارت تمام اکای امین شیپالانگ مون پارت تمام تا میریم دالشی دالنشی اکای امین شیپالانگ مون پولش اومد امین شیپالانگ مون میریم شیپالانگو میریم اکای امین جان 300 رو اومد 200 دیگر نمونه باشه شاید میریم همون تابور گورم رقم پره اون میگیم شیپالانگو میریم رقمی 300 در رقمی 4 او رقمی 4 10 انا ها رقم 5 رقم بکشون چی میگه رقم 5 کاوستون یک کاوستون 22 بعد نیست او رقم 6 20 انا یک کاوستون رقم 7 رقم 7 20 خاکی خنک رقم 1 رقم 1 شیپالانگو که باشه 20 بعد نه اکای ساواخ شما دی رقم 2 20 اکای ساواخ حوز خولت به خوله بشه بچه‌ها میدونیم با نواد زدن میگیریم رقم 3 22 من اکی وراش شیپالانگو 300 روبلی شیپالانگو وراش رقم 3 و رقم 5 اکوی و اکای حمزه هر رقم دوارم دوباره این نارد بینیم اکا جون اکو وراش شیپالانگو وارا دومادام میگه شیپالانگو وارا دومادام میگیریم او بره شیپالانگو اکا جون ما کوی وارا درو ما بجانگیم دوارا میریم اکای همین دو اکای مجوی چور از زنده باشه اکا جون زنده باشه تمام میریم اکای بخشی مثلا خفاف نمیکنم بریم دال شیپالانگو بریم دال شی وارا شیپالانگو رقمی انا 3 و رقم 5 شما اگر شیپالانگو رقمی 6 میریم اکای حمید شیپالانگ ما هر رقمش دوباره درو آورده گپ نیست اکای حمید جان گپ نیست میریم اکای مجوهی شیپالانگ ما رقم 4 شد دوباره گپ نیست اکای جان میریم 2 6 انور دو پاس چانس میبره 300 برا امین جان اکای امین جان رقم 4 دوباره اکای امین جان رقم 6 دوباره درو اکای امین جان اکای امین جان ظهور شیپالانگ رقم 6 دوباره دروری رقم میدو پاس کرده شیپالانگو دو رقم میگیره اکای نوزمی درا میگیری 300 روبلی برا میره شیپالانگو سویبو 2 6 اکای امین جان رقم 4 6 دوباره دو رقم امین جان میدو روی فیلم یکم پاس نخواه اکای امین جان شیپالانگ رقم دوباره دو رقم جان فیلم پیش میکن شیرینار اکای نوزمی اکتاکی درا بگی اکای نوزمی رقم 2 اخیر اکای جان رقم تمکنی اکای عبدالله سلام علیکم شیپالانگو جوی خوله همین برادر اکای سرور جان حوز میبینیم خولی باش اکای جان رقم میتو شیپالانگ اکای عبدالله خوشون شیرینار اکای امین جان شیپالانگ افیلا پیش کن شیرینار
10 ها شو كده اخي كورا میکنم دارم کم تو پاتوشاش میشه برای کار خیلی میشه میشه اکای نوزمی 300 اکای همینجور اکای میشاش دوارم بدونه اکای همینجور اگه اکای سروا میتونه میره میری هم اکساق شما شه پلانگو هم اکساق شما دی اکای عبدالله شما شه پلانگ شما دین هم دلار 1800 مات هست آخه اکای نوزمی جون شه باشه تو شو فقط هم خاله میکنی میگیری پاس دست 100 روبله هم اکا جون شه اکای همینجور در رقم درام میتونی میری اکای سرور رقم میشه میگیری اکای سرور همینجا اکای سرور اکای سرور جون رقم میشه شایخه رکت میکنه جون میرین رقم پنج شما رقم 6 میشه پلانگو او ای زنده باشین شیروی نه زنده باشین ای گلاده او تا کنین تفون سا کنین شه پلانگو تفون بریم اکای سرور جون 300 روبله شه باشه رقم 6 اختا جون اکای سرور رقم 6 اختا اکای همینجون رقم 2 اکای همینجون ظهور رکت هم میکنه اکای همینجون ظهور رقم 2 گفتی شه باشه رکت هم میکنیم بریم اکای همینجون رقم 1 هفت اکای جون 400 روبل دیگر نمونه اکای مجوهی شه پلان 100 روبل دیگر نمونه اکای جون اکای همینجون رقم 2 رکت ها اکای سرور جون رکت ها اکای همینجون ظهور شه پلان 200 روبل دیگر رکت هم میکنه اکای جون 100 روبل دیگر رکت شه باشه 100 روبل دیگر اکای سرور پولش اومد اکای همینجون 100 دیگر میکنه تمام میرین شه پلان این همینجا تمام کردی وقتی اکای همینجون شه پلان که جوشی پشکن او شه پلانگو اکای سرور اومدی پول دوم اکای سرور این بخ نمی گزارونیش اینترنت ها شه پلان کم پیش کنین شروع همین اینترنت ها کم پیش کنین اکای همینجون همینجا اکای همینجون اکای همینجون شه سرور میزند خط کی میزند او شاشه بچه اکای سرور همینجا اکای سرور ای همه افیرا شه پلان پیش کنین اکا جونو افیراس را پیش کنین برین شه پلانگو رقم 6 میشه 6 اکای سرور ده اکای همینجون رقم 6 اکای سرور رقم 6 22 اکای همینجون اومد 100 روبل دیگر رقم 2 اختا رقم 7 20 رقم 1 11 رقم 2 اکای همینجون 22 انا ها رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 22 شه پلانگو 100 روبل براش داد اکای ورادر مرحمت 100 روبل برام بدر اکای همینجون خطا اکای همین میگه رقم 1 گاب نیست اکای همینجون رقم 1 تام درو میشه بچا میریم دالشی اکای سرور برا کنه خطا اکای همینجون 500 دیگر اکای تام میشه بچا 400 دوری شه پلانگو وارش ده رقمی انا شاش رقمی 2 اکای حمید رقمی 1 گاب تمام بریم گاب چور بدی برا اکای سرور ادام میدره اکای سرور ادام میدره چه تقسیم میشه بچا ادام میدره بریم
شیپالانگو اگه کسی جلات نیست که دواره نهصد روبلا بدوره اکاجونو میدروی میجنگیم کسی مثل او شابا گاونه شیپالانگو اکا همینجا خود 100 روبل دیگه دست بدوره اکاجون 100 روبل دیگه میریم اکا همین پول سالو که 500 روبل دیگه شونه از او پارتو ها شیپالانگو میریم یا اکا همینجا دروما اکا همینجا خود تو خود دروما دواره نهصد روبل هیچ کنه دروما باز بگیم هیچ کدام بودی نیست و داموی بودینگار روز ندارم دروما میریم رقمی یک میریم شیپالانگو شش نشون داد هر کس میزن موفقیت بود بوری شیپالانگو 1800 دیگه دبای فکر کنیم زه هر دو تا او شما تازه میزنن رفتیم 10300 میریم ای زنده باشه شیره نار زنده باشه ای نار تامینم ها وقتا شما ده می جنگیم شیپالانگو می جنگیم اکا همه گفته که ما دو کانسا قطعی می جنگیم ما دفت گفت پس نیست کلمه پس دما وجود نداره میگه گفت نیست اکا ما هم همه کارتا کشی رفتیم این همه کشیم شیپالانگو کارتا را 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میره شیپالانگو 2000 روبل بیکسل او شوا رقم یک شیپالانگو او ترینکش کرد شیپالانگو ای نرد بینم اکا همی دو بوسه تو زنبرو نه 20 رقم 6 اوجه بوید 22 شیپالانگو بور رقم یک اکا همینجا اوش شاشه باشه میرم رقمی دال نیشی منا اوش اکا رقم دو میریم اکا همینجا شیباچه اوش چوا ریس کردی خیلی خوب قدر اومدی جنگی ده هزار سکر گیرتی گفت ای اما گفتی که ما رسکا دادا سکر کسا میتون گب نیست گب یوک شیپالانگ گب یوک میره شیپالانگو اکا همینجایی چورا پاپتو کنگه اکا همینجا اکا میشه شد اوچیات همه خونم اکا اکا اودام اکا سروار اکا سروار جون همه جمعه ایسیم اکا اودام اوچیات خیلی شیباچه میرسه رقم خوری شد میتونم میشه اکا سروار جون او میگه میریم کام اشتراک التماس پیش کنید التماس اشتراکتون کام پیش کنید سارا کام اینجا ولی اکام اینجا رقم 6 دوازی پلاس ولی اختیاری رقم 11 رقم 2 میشه کنه ای زنده باشه شوره نه او میگیم هم اکتا شما اومدین هم اکتا توتاونین دوستان رو گم نکنید کنه بریم اوشا اکل مجاهدون شیفان او اود میمونه اکل ما اکل مجاهد او اود میمونه اکل ایرمان 700 روبل دیگر میمونه اکل همین 500 2000 2800 2600 روبل دیگر میمونه اکل انوار او اکل همینجا رقم 6 او میشه شیفالانگو همه اشتراک کم کم پیش میکنیم میان شروع رقمی 2 رقمی 2 شیفالانگو 20 رقمی 3 رقمی 3 شیفالانگو 20 انا ها کو رقمی 4 چی میبره گلا داول تا کنیم رقمی 4 شدن سر کنیم او 20 رقمی 5 رقمی 5 شیفالانگو 10 رقمی 6 رقمی 6 رقمی جون 20 رقمی 7 رقمی 7 شیفالانگو خاکی کنه 20 رقم یک نام میون پیون شکست با میونه شکست و 22 او شواکا او شامه و رقمی یک این نفت هم شیپالانگو زنده و شکل در این کانال دستگیری میکنیم می جنگین شیپالانگو می جنگین او میگیم اکای انوار اکای امینجو پافتوری اکای مجاهد شیپالانگو اکای انوار اکای مجاهد اکای امینجو همجه شیپالانگو بریم اینجا چو پاسو جامعه اکای مجاهد اکای تلفن باشه اکای انوار پافتوری اکای انوار پافتور اکای امینجو اکای تلفن باشه اکای انوار پافتور کجا او شاشه نه کدوم میدن ای زنده باشه زنده گاو نیست значит همه پافتورای میره شیپالانگو رقم 11 با رقم 2 میره رقم 1 رقم همیده کنو تو نوازی فرانسه رقم 1 رقم همیده زنده باشه نه که رقم میکنیم بوزه بود دوام میشه شیپالانگو
توتاونن دوستان رو گونات میبریم اکای مجاهی رکت همه که میبینیم چانس میبینیم کمون و این سوکتون که میریم شیر پلنگو گفت تموم اکای مجون 500 دیگه نمونه شیر بچه اکای همیجون 2600 3000 نمونه کارتا زد او شاید اکجون اکای انزار رکتا اکای همیجون رکتا بریم زنده باشین شیروی نار زنده باشین اکای مجاهی 200 دیگه نمونه کجون بریم دالشی اکای همیجون اکای انوار جون رکتا میکنیم شیر پلنگو اکجون ما رکتا میکنیم اکای انوار 200 100 رو دیگه شما اکای همیجون شیر پلنگ به پارتاد بعد تمام با گپ تمام اومد اکا اومد 200 پارت شیر بچه سر دیگه نمونه کارتا دا بودی رو بردم انا که میریم اکای همیجون زور فجداد میکنیم شیر پلنگو با گپ تمام با دیگه گپ سر میکنیم با کارتا کشی سر میکنیم شیر پلنگو زنده باشه رحمت شیر نه میورین دستگیریمون میکنین به جنگین نار تومینون اکای همیجون شیر پلنگ ما که باشی پول دوما 200 روبل دیگه نمونه خیلی میره شیر پلنگو رقم 1 رقم 2 اکای انوار اکای انوار جون پول دوما شیر بچه پول دوما افیلا پیش اکای پول دوما گفته 100 روبل دیگه شیر پلنگ رقم 2 اکای انوار مو 22 آنا ها رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 شیر پلنگو 10 رقم 5 رقم 5 شیر پلنگو 20 او رقم 6 رقم 6 11 گرد اول تا کردیم رقم 7 هم میبرون کوچیکه پای رقم 7 شیر پلنگو خاکی خنه کرد رقم 1 رقم 1 شیر پلنگو خاکی خنه شیر پلنگو بو رقم 2 اکر او شامی اکر با 20 زد میریم توری او شامی شیر پلنگو میریم رقم 3 ای نار تون شیر پلنگو زنده باشه شیروی نار زنده باشه گل آده او تا کردیم رقم 3 شده تا کردیم شیر پلنگو میریم دانشی اکای همیجون اومد پول او اکای مهدود خوش اومد شیر بچه اکای مهدود اکا جون خوش اومدی یه نار دیم اکا اکای همیجون 300 روی که پول دوما یک خود طرف اکا جون نزد دیم خود طرف میریم شیر پلنگو دیم خود هم میریم اکا جون افیلا پیش میکنه اکای مهدود در او شبه نیست شیر پلنگ سلام علیکم میریم دارشی یه زنده باشیم می جنگیم شیر پلنگو میریم می جنگیم به جنگیم ایفوز باران برادا میدوریم شیر پلنگو بچه ها تو خانه میمونیم بچه های بارا دوره میریم بچه های بارا دوره تو خانه میمونیم می جنگیم خودشو رفتیم اکا جون ما اکای مجاهی جون او شدیم اکای علما جون 300 روبل دیگر نمونه اکای حمید انا 2800 دیگر نمونه اکا جون اکای انوار جون 100 کارتا از انا 600 دیگر نمونه اکای همین جون 300 فرسی خود طرف از 200 اون دیم خود تمام 100 روبل دیگر نمونه اکا خلاص و اکای مردو جون داو شب نمیشه تا کردیم دیم ودام خود اگر او دام شه یک ودام شي رقم 3 شیر پلنگو که باشین او سه تمومی قپک این نارد بینو شیر پلنگ رقم 4 خاکی خنک رقم 5 22 بفویدا رقم 6 رقم 6 22 اینم بفویدا میریم رقم 7 21 ای نار تومینومی رقم 1 خاکی خنک تمگه میشه رقم 2 ده خاکی خنک شیر پلنگو بو رقم 3 او شامیگه اکای علما اکای علما جون با 3 تا میخواد اکای مجاهید پافتوی شیر پلنگ اکای مجاهید میریم ای نار تومی شیر پلنگو نار تومینم زنده باشه شیروی نه چور پافتور گام اکای مجاهید جون چور پافتور باشه شیر پلنگ اکای که بوزه تمام میشه اکای جون ده خدا تماشا بینن هر خطر یلاکی بزنه شیر پلنگو یلاکی ده خدا طول خدا میریم یا لایکی بزنیم شیر پلنگو من بلوگ با ما لایک مونه نکنم هم خالی میشم میره شروع نه شیر پلنگو رقم 3 رقم 4 میریم او شامی اکای ایمت هم بولیگان دوام میکنیم اکای مجوجو اکای تا کدام میگه شیر پلنگ گفت تمام با میریم
اکه مجوی رکیت میکنه اکه ارمجون 300 داشت کارت 700 روبل دیگر نمونه شی پلان اکه مجوی 100 روبل دیگر نمونه اکه همین 2600 روبل دیگر نمونه اکه انوارجون 600 داشت اکه چون 500 روبل دیگر نمونه انا اکه همینجون 100 داشت عمر سیم خود دست سکه 350 سیم خود میره روی یعنی دالشی اومد اکه جون اکه مجوی همه جای اکانت هم یک شو اکه مجوهید میریم رقم 4 رقم مجوهید همینجا داری اکه جون رقم 4 رقم 4 شپانانگو 22 رقم 5 رقم 5 20 آنها ها رقم 6 اکه همینجا نمو رقم 6 23 او رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 شپانانگو 20 رقم 2 رقم 2 شپانانگو خوکی کنه شرونار bu رقم 6 اکه او شمگه با 23 میلیون پیون هم را شکست میده اکه رقم 7 این ای بلین بس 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 رقم 3 فراموش رقم 3 شپانانگو 10 ببخش کردم رقم 3 فراموش کردم بریم اکه همینجا جون اوش چارشه باشه اکه مجون بخش وقت چی من شدم 3 فراموش کردم فکر کنم ایسک شده گیم یه سه همه میره شپانانگو او میگه زنده باشین خودش که بوده اکه میره دوجون میرسیم اکه خورشید بتیم یک بازی کشه باشه اکه ما چه خوری میکنیم که تو بازی کنم نفهمه شپانانگو ما شری نه شپانانگو بازی کردن شپانانگ همین میرسیم خوری میشم او چی حرکت میرسیم به جنگیم یه جنگ چند همه خدا بو جنگ شه باشه رقم 6 رقم 7 میریم میشم اکه جونی من چند خیمه خواهتا شه باشه بو جنگ چند خیمه خواهتا هم بزرگ زنگ کارتا میریم اکه مجوهی جون اکه ما او اکه ایرما شیپانان 35 اکه به 400 500 دیگر دیگه 700 داشتی اکه همینجون 2600 و 2400 دیگر نمونه اکه هم واجب 500 و 400 دیگر نمونه اکه همینجون او وش دوی 500 رو دیگر نمونه کارت زد یا کارت زد 12 درون شیپانان گو میرم رقمی 7 رقمی 7 شیپانان گو 21 انا ها رقم 1 رقم 1 گلا داو تاگم یک چون تاگم خوب کی کنه 12 رقم 2 رقم 2 شیپانان گو 11 رقم 3 21 انا ها رقم 4 رقم 4 شیپانان گو او ای نارد بینو شیپانان 3 تا پیستای دنگارات ترینکش کردی کو رقم 3 های 11 رقم 4 شیپانان گو 20 اکو بو رقم 4 رقم مجوید او شمگه میره و رقم 5 ای نارد بینو رقم مجوید اوش چاشه باشه اوش چاشه میره دالشی همه کتاک شما شیپانانگو مو بوشمو روحان جسمان همه طرفا به فخرمه زنده باشی رحمت که میرون همین کانال بوزی میکنیم دستگیری میکنیم ای نار نار همین بوزیگاه کانال ما همش نار اما اگه شیرو اینا اینو خیمت نپیموشو اینو تقسیمش کنیم ما میریم بودارشی رقم 4 رقم 5 میریم رقم مجوجون یک بولیگه اوشی شاشه پلنگ یک بولیگه اوشی چوا میریم دارش شکل کس میزن اوش شاشه پلنگ کس میزن اوش چوا میریم اکه این مجوجون 500 دیگر نمونه آبی کارتات زد اکه ارمجون انا 300 روبل دیگر نمونه شپلنگ اکه همین شیپالان که جوشید اکه جون 2400 2200 دیگر نمونه اکه هفت اکه هم واجون 400 300 دیگر نمونه شه بچه اکه همینجون 500 داشتید دانا 400 روبل دیگر نمونه میره شروع نه گلا دا او تا کردیم رقم 7 تک شده رقم 5 یک شده تا کردیم چی ببره بره رقم 5 21 رقم 6 شیپالانگو 10 رقم 7 20 آنها ها رقم 1 شیپالانگو 11 رقم 2 11 رقم 3 شیپالانگو
10 رقم 4 رقم 4 شپارنگو 11 چرا اینا گپ تمام ایدیگه گپ سر میکنیم بول رقم 5 و 21 اکا زد بریم پراوینا 20 11 توری اوش اکا علمت میگیم اکا مجموع شه باشه رقم 5 اکتاییم اوش چاشه نام بریم در رقم 6 زنده باشین شپارنگو زنده باشین هر کی ما رو از کارت جدا میکنه میگه وقتی تا توانه دوستان رو گونه کشی پرنگو گل در بوله افتمان میکنه تق زنده باشین شپارنگو زنده باشین هر کامینون می جنگیم مو باستی نداره میگیم می جنگیم کاس میدونم من پاس از همین گفتن کنی هستن که نخونه گیرتگی بودیم روز او روزدا 5000 رقم 6 میشه پرنگو 5000 رقم 6 میشه این تایی میگه میرین شروع نه اکا مجوجون 4 ساعت دیگه نمونه شه بچه اکا ایرما 300 داشت کارتا زد اکا جمع 700 رو دیگه نمونه اکا همیجون 2 او نمونه 2000 اکا انواجون 200 رو دیگه نمونه اکا همیجون اما 300 رو دیگه نمونه میرین شه پرنگو رقم 5000 رقم 6 میتونید رقم 6 پرنگو ای 20 بعد نه رقم 7 خاکی خنک 20 بعد نه رقم 1 21 او بعد نه رقم 2 او 22 رقم 3 شپارنگو او نردون شپارنگ 31 رقم 4 20 رقم 5 شپارنگو رقم 5 22 شپارنگو بو رقم 3 سه تا چه اکا اول سه تا چه باشه بریم او شوا شده نه او شوا اکا اول سه تا کپونو devam et اکا بریم اکا میمونه 3 bu kafon اکا میمونه 3 bu kafon چرا اکا گپ نفهم اکا اکا میمونه 3 bu kafonu بریم اکا افهم هر سه bu kafon بریم هر سه bu kafon بریم خیلی عزیز باختو رقم 3 تا رقم 4 میشه پرنگو اوش همین سجده da نوشتی یا administrator 25 سال این واسه من نسا اکای بابا جون سلام علیکم شما اکجونی ما رقم 3 da بودن اومریم اکای مجوهی شپالان انا 300 دیگر نمونه اکجون اکای ایرمات 700 کارتا داد 1100 دیگر نمونه اکای همیجون 1800 دیگر نمونه اکای انوار 100 دیگر نمونه شبچا اکای امینجون شبچا 200 رو دیگر نمونه اکای بابا سلام علیکم اکا شما اکای بابا چوکا داکی جویت نمیتوی اکای انوار ما گپ طرف همین سه تابو کافون چخالی سه تابو کافون بریم رقم 4 رقم 4 شپارنگو 20 رقم 5 11 اکای بابا جون میشه رقم خودش میتونه بو جنگونش رو برای رقم 6 11 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 3 شپارنگو 20 آن اکی شپارنگو گپ تمام حجبه و جان کرده رقم 7 22 زد
من شروع دارشی بنشی بولش میگن کو از زنده باشه شی پلنگو موسیقا پیش حنیفا بنشی پلنگو از زنده باشه شروع زنده باشه اکر بوجود اوج شبونه است اکر بوجود اوج شبونه است بچا من دارشی گپ تمام اگه گپ سر شی پلنگو گپ تمام اوجگو جان سر او تمام اکر شی پلنگ اوج شخص هستی اوج شخصی که خوندم لکه جمعه 10 بار بچه او زنگ میزن برای جمعه زنگ میزن خوندم نزن من شیر پلنگو دویده من شیرونه بوزه میباریم او میگن شیرونه او میگن شیر پلنگو رقمی هازه رقمی اکی همی جون اوش شوا شیر بچه هم پایخته مفکرم بریم درش بولش میشی این نرخون بینم من جنگیم شیر پلنگو من جنگیم اکی مجاهید سال دیگر نمونه اکی ارمجون 1200 دیگر نمونه اکی همیجون 1800 2200 دیگر نمونه آنها بریم دارشی اکی انواجون اومشیم اکی همیجون 100 روبل دیگر نمونه بریم شیر پلنگو گپ تمام حجیبه و جان کدوش گپ تمام رقم یک میریم رقم یک ده از دیگه گپ سر میکنیم شیر پلنگو از دیگه کارت کشیده میکنیم رقم دو 21 رقم 3 شیر پلنگو 10 رقم 4 10 رقم 5 او ای نارد بینو شیر پلنگ 30 رقم 6 22 رقم 7 21 شیر پلنگو بو رقم 5 اوش میگه میرم رقم 6 ای زنده باشه شیر پلنگو تیم добро пожаловать на канал Aziz Terinka Tg надеюсь что это канал вам понравится هم روسی هم انگلیسی هم انگلیسی بگو لاف دیگه زنده وقت بخیر بریم You welcome. Anna saçmalamayın. Ben zinde olsun şöyle neler zinde olsun. Du pas. Gabriel. Akay vajon kuşon şurada. Akay sarva hamice akay sarva namusha da akay bu akay dilametim bu janga. Veri. Ben zinde olsun şey palango zinde olsun. Veri dilate. Gabriel. Şey palango panza akay şaş veri. Akay sarva nesta namusha da akay o vajon bu janga. اکای با وجود رقم 10 اخیر در کتاچاش میکنه کجون اکای مجایی 100 روبل دیگر نمونه اکای ارما شه بچه کارتا از کجون ای بلا اکای با وجود به اکای با وجود به اکای مردود همینجا بوده اکای با وجود یک متاک میستم بعد یه رقم خاموش داخل میتونم اکای مردود جون رقم درا بگیرم بود اکای مردود یا اکای سال دو چتای اکای مردود بریم اکای ارما جون رقم 1000 انا 300 دیگر نمونه رقم میده اکای مردو اخیر رکت کشه باشه اکای همیجون 2000 او میمونه اکای انوار بروما اکای مردو رکت میکنه باشه یا اکای دمیجا کو اکای مردو اکای میده اکای همیجون او اکای بابا جون یک متاک میشه باشه در اکام صدقه خدمت رو میفهمی بریم اکای مردو جون رکت میکنه اکای مردو والله اکای دمیجا بوده و خدا که فراموش کردم اکای بابا جون شیر پلنگ یک جونی ما بریم اکای مردود پول دوما 400 گردیم ما اومد اکای بابا جون اکای جون ما بخشش دیدم همه اکای مردود اکای بخشش خیزدو دروغ نگم یک ساعتش هم اول بوزی دروغ نگم داود شتای این ما خوکه میرفتن یکی ده همینجا بوده اکای بابا جون خوز میرسیم بعد همین بفکر میرفتن دیگه خوله میشم میتونم تماشا اکای جون بخشش ده اکای جون ما کز ما بفهم شیر بچه‌ها خطیم 20 بود میدونید تو رقم 6 پلنگو 20 اومد قبل زنده و اکای جون رقم 7 10 اکای با وجود پول دومدگی اکتا رقم 1 20 رقم 2 10
رقم 3 رقم 3 شیر پالانگو 21 رقم 4 رقم 4 او 22 رقم 5 شیر پالانگو 20 شیر نبود رقم 4 او شانگه میرم با 22 اکای امیجون ظهور شه باشه پافتور اکای امیجون اکای مجوجون او شیر پالانگ میگه میریم میدونید دالشی ای نه کومیدون اکای امیجون دامجه شه باشه اکای امیجون میریم هم رکتش کنید او پافتور هم رکتش رکت میکنیم پافتور شه باشه رکتش میکنیم میریم دالشی زنده باشه شیر پالانگو زنده باشیم اکای بابا جون جون بخدا بخشش دور اکجون ما بخشش زیاد نارد مکجون ما بخدا خون اکثر استگی دیگه او شنوی دانش استگی بود میریم رقم 14 رقم 5 میریم اکای مجوی رقم 600 دیگر نمونه اکای ارماجون شیر پالانگ 1300 دیگر نمونه اکای همیجون 2800 دیگر نمونه شیر پالانگ اکای مهرو 300 روبل دیگر نمونه دیم خود میروا اکای همیجون ظهور راکت شه بچا راکت میکنه بوده دومت توره بشه ای زنده باشه اکای بابا جون بخدا میفهمی زنده باشه همه اکای گپ تمام دیگه گپ میکنه شیر پالانگ گپ تمام حاجی بابا میگه که دیگه گپ ساختیم همین تیاق خمیرت عباس دیگه هم در میان تا مایده میکنیم اگر همیه بور دیگه میگه پسر میکنیم اکای همیجون 500 روبل شما 400 روبل دیگهش ای نارد بینم های میریم می جنگیم شیر پالانگ گپ تمام رقم 5 شیر پالانگو 10 رقم 6 آخه پول دوم 500 رقم 6 20 رقم دوم کردم رقم 7 20 رقم 1 چون چمه بوده خاکی خنک 10 رقم 2 اکای 20 اکای مهروز رقم 3 او 22 بعد نه رقم 4 شیر پالانگو او 12 شیر پالانگو بور رقم 3 او شامگه میرم رقم 4 نه تو میشه نه هم اصلا شماده شیر پالانگو هم اصلا شماده بله شیر نه دالشی بولشی یعنی گازوات تو زنده باشه شیر نه زنده ابلیس هم اصلا شما زنده و سلامت باشه شیر پالانگو زنده و سلامت باشه نه بله شیر نه رقم 3 رقم 4 میره شیر پالانگو اکای حمید اکای elmar میون پیون شکست میون پیون خاطر شکست چه خوش ژورنالیستین خوندگی اکای انصاریان شما شه بچن ای نارد بینم ای اکای انصار کر دفتماتای اکای بابا جان بهروز همه انصار میری اکای مجاهد شیر پالانگ 500 روبل دیگر نمونه اکای elmar 3500 دیگر نمونه اکای حمید یک هفت اخته 1600 آد نمونه که جان وقت باشی اکای مهرداد 200 روبل دیگر نمونه اکای امینجان 400 و 300 روبل دیگر نمونه همتون بود برای دلار من بلا کومچای دلار من بلا کومچای به همون جای بریم دلار دو جاش رقم 6 شیر پالانگو رقم 4 10 بریم رقم 5 شیر پالانگو 10 رقم 6 بهروز آج تبدیل نمیسیم رقم 6 11 رقم 7 10 رقم 1 شیر پالانگو 10 رقم 2 او 12 رقم 3 نه که رقم 3 میون تا میشکنه 23 آشا میگه رقم 3 را او میگه میرم رقم 4 اکای elmar میون پیون رقم 2 را گفت بزه شکسته او شکسته نمیخی نمیشه شه بچا اومده اوخی دا همون کارت را صوت آمدش کنه خود داره کن یک برمان نبیا اکای امیجون جون نبیا چخالیش کنه شه بچا اکای امیجون خیلی نبیا چخالیش کنه اکای همین شان کارت را علالا کنه بو چخالی چی خیلی مخورتون بودن همون علالاش میکنه شه بچا چخالی علاش اکای امیجون گاوزا زنده باشین شیر پالانگو زنده باشین این اکا جون
اینا سه تقسیمش میکنم اینا چیکار کنم اکا چیکار کنم بریم چیکار کنم اینا با چیکار کنم ما سه در رقم 4 میره او شاه اکا اینا تا بگیم زنده باشه زنده باشه اتاق دوستان رو گم کنید بریم شریف پالانگو اکا مجوجون 400 رو دیگر نمونا اکا علما شبچه 1900 دیگر نمونا اکا همیجون 1400 دیگر نمونا که جون بریم اکا مهردود 100 رو دیگر نمونا اکا همیجون 300 رو دیگر نمونا بریم های کوی دخ چی ببر رقمی 4 شریف پالانگو 11 رقم 5 شریف پالانگو 10 رقم 6 شریف پالانگو او 22 رقم 7 شریف پالانگو 11 رقم 1 شریف پالانگو 10 رقم 2 شریف نار پیوش رقم 2 شریف پالانگو او 31 رقم 3 21 شریف پالانگو بو رقم 2 اکای مردودو اوش شاشه باشن بله من رقم 3 ای نارو بینم اکا همین که بیان 22 میان با 23 میزنم 23 میان با 31 میزنم این بوده همیان بله شریف پالانگو بوده همیان باز که بیان 100 برام میزنم او میگه شریف پالانگو بو اومدن نبی بود راه میگیرم نه زنده باشه شریف پالانگو زنده باشه یا اکا بهترین شام بود خاموشم زنده باشه نه زنده باشه بریم شریف پالانگو اتاق دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید شریف پالانگو در جهان به دوست بودن مشکل است مشکل آسانتون کسان رو گم نکنید 2000 رقم 3 میره اکای مهرداد عشق ها میگیم اکای مهرداد عشق ها میگیم بهروز کار در بکنیم اکای مجاهی 300 دیگر نمونا اکای علمات 1700 دیگر نمونا اکای همیجون 1200 دیگر نمونا اکای مهرداد کارتا 600 دیگر نمونا اکای همیجون 100 روبل دیگر نمونا او میگه میرم رقمی 3 رقمی 3 شریف پالانگو 10 رقمی 4 شریف پالانگو 20 رقمی 5 شریف پالانگو 11 رقمی 6 شریف پالانگو او 30 نکنه 30,000 رقمی 7 کاکشون رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 شریف پالانگو 21 اکا بو رقمی 6 اوش میگه اکای همینجوری نزدیش میرم رقمی 7 ای نه تو میشه پالانگو نه تو میدونم بریم دارشی زنده باشه شریف پالانگو هم قصه خوشانه اوشا شده نه اوشا هر جا که سفر داری قربان سر کردم میگه میری شریف پالانگو مو بشمو روحان جسمان همه طرف خراب بریم خراب میده گفت نمیده بریم من اکادمی من شاید رقمی 7 نمیشه اوشا شریف پالانگو فقط اوشا میگیم تمام میگیم حجبو گفت تمام از دیگه رفتن میگیم بریم اکای مجاهی 200 دیگر نشه باشه اکای ایماجون 1500 دیگر نمونا اکای همیجون 1000 نمونا اکای مهردود 500 دیگر نمونا کجون اکای همیجون 600 رو دیگر نمونا نه شریف پالانگو رقمی 7 رقمی 7 شریف پالانگو 12 رقمی 1 20 رقمی 2 شریف پالانگو 10 رقمی 3 شریف او خوب کنه 20 رقمی 4 شریف پالانگو 22 ها رقمی 5 21 رقمی 6 شریف پالانگو 21 اکا بو رقمی 4 اوش میگه ما 20000 میره من رقمی 5 او میگم زنده باشه شریف پالانگ زنده باشه ای نه تو مینو
اکه همینجا گفتون 100 مون کارتا ازش 800 دیگه میمونه 100 موندگی بود گفتون کارتا ازش 800 دیگه میمونه من نمی‌فهمم که خود 100 موندگی گفتون 100 دوشی کارتا ازش 800 دیگه میمونه بله شیپالانگو او میگه شیره نه گلا دا او تا کنه که فون اصلا کردیم ای نه کومون شیپالانگو چور پاس گاله اکه همینجا جون 200 روبل گلو چه بچا یک خاله پول تو او کدامش بریم شیپالانگو نه رقم چند زد رقم 5 زدم یا 4 رقم 4 زد رقم 4 ببینم رقم چند زد یعنی رقم شو بگم گفته خب ببین رقم چند زد شیپالانگو هم تو بخشش 4 زدم او رقم 4 زد 800 من رقم بریم رقم 5 200 داشت رقم زد رقم جون بریم 4 هم اسم دو رقم بابا جون گپ تموم رقم جون 800 رو شه بچه دوری بریم داشتی رقم جون شه بچه میرسی رقم میکنیم تا جون 800 رو تا شیپالان بریم داشتی رقم جون 800 رو داشت شه بچه خوش اومدی زنده و شکر اومدی رحمت که دستی کرد بوز کردی رقم بابا جون رقم 4000 رقم جون اختای 1500 دیگر نمونه اکه ارمجون 1200 دیگر نمونه اکه همیجون 800 روبل دیگر نمونه اکه مهرود 500 و 400 دیگر نمونه اکه همیجون 600 موندگی بود 500 روبل دیگر نمونه بله شیپالانگو ای باچا ای اکه همیجون تو دکیجو خوی متر نفهمیدم اکه همیجون اخیرامو 500 روبل پارت همین خیلی بود اکه همیجون همین خیلی بود همین خیلی بعد دهن ها گفته آدم خود ده بورک بونا زنا 500 400 400 300 800 200 10 بلان کارتا 600 دیگه نمونه اکه همینجا بعد 500 پارتوساگی سه خود رفتگی مکجون تو چور خود یا براکه همینجا خود تو فقط اکه میبرون دمی گپ 500 پارتو تاکه ما ساعت شما میگم ساعت چند پارتگی با ساعت شما التماس بسگی همین در اکون ساعت پروس همین خمیکنه دادم مردم چی فکر میکنه همین قدام اکه درست هفته که ما تام میخواستم فری میکردم بریم اکه همینجا 12 500 رو پارسگی کارتا تو بعد 500 رو یک بار زد اکما در 10 در 20 در 12 منوت یک خود کردیم در کجام دو خود کردیم نه خیلی فکر کردم اینجا میره شیپالانگو هم اکثر شما ده رقم 14 رقم 5 برید رقم 5 اکای ماجون رقم 5 او اکای ما 30 رقم 6 12 رقم 7 22 رقم 1 20 رقم 2 شیپالانگو 21 ها رقم 3 ده گرم تکه به وجود خورد تکه میتونه رقم 4 رقم به وجود خود کنه شیپالانگو بو رقم 5 او شامگه میرم رقم 6 ای نه خون شیپالانگو زنده باشی شیروی نار زنده باشین اکه مجوجو میرسی کارت رکه تا نکشه بچه اکه امینجون اکه جون همیش مویل میز من افیر قفا کدام اکه نشون بتونم اکه امینجون آخرام و پول پارتی 11 و 47 او بودی پول پارتی 500 رو بود اینم پارت تایم پلان نشون بتونم یا بانو میخیل میاد 500 رو بود نگو 500 پارتی ساعت همین 11 و 47 اکه تو 11 و 47 یکم بونا دادیم یک گوزی پیش همین کارت زده کجون یه بچه اکما همین قدام از درست ایسو کدا افتاد همین اکه ایسو خطا ایسو میکدا اینا اکه مجوجون پول میگذاره شه بچه اکه این پول اکه مجوجه بودن شه بچه همون ووریم بریم رقم 5 رقم 6 میشه شیپالانگو او میگن شروع اینا زنده باشه شیپالانگو زنده باشه هم کسا شما شیپالانگو توتا اونه دوستان رو گونه کنید اینا دوستانی مهربان رو گونه کنید گپ تموم حاجیبا میگه گپ تموم از گپ سلام میکنید شیپالانگو گپ تموم
رقم 15 رقم 6 بریم اکه علمات آش شما میگین شیپالانگا آش شما میگین بریم اکه با وجود شیباچه 800 رو دیگه اونا اکه علمات کارتا 1600 دیگه اونا که جو 1200 داشتی اکه همینجا 600 دیگه همین اکه ایسه 1000 دادم میذارم بخاطر یک گونه که تو چون کشیدیم بریم اکه مردود شیباچه 300 رو دیگه اون اکه همینجا 500 و 400 رو دیگه اون من شیپالانگو گپ تمام رقمی 6 تا میکنیم ای رقم 6 میره رقم 6 10 ای رقم 6 20 رقم 7 20 رقم 1 او 31 ای نارد بینم رقم 2 20 رقم 3 21 رقم 4 بعد پارتان نوز کارتا زد اکه همینجا بعد پارتان سرات کارتا زد بعد پارتان خود بعد زد رقم 4 21 خیلی با کسی گفتی اونا شما گفتی کارتا را سول بشه گفتی نخوید 10 براک برنا زنا بله آی رقم 5 21 اکه همینجا من خط بخوام چیکار گاوزنا میدونم یادم میاد 300 دوشون یادم میاد 3 خدا 200 میمونه این هیچ چی نفهمیدم رقم 1 شیپالانگو اوشا میره رقم 2 اکه همینجا شیباچه اوش شما من اکه میند بخدم همین نه همین اکه ما تا بودیم میفهمم بخدم من همین اکه میفهمم اکه همینجا وقتی بزنه شیباچه کارتون او شباله وقت کارتون بزنه دوباره پرا دوانی وقتی نزنه باز نوید میکنی که کارتا سول بشود 10 بوشون نزنه تا بریم او میگین شیپالانگو زنده باشه شیروی نه او میگین بیلا داو سار کنید تا خود سار کنید تا تاونه این دوستان رو دون نکنه شیپالانگو زنده باشه دو گلی گام رسید در گل خوش نکنیم سوخن راکت ها میریم اکه با وجود شیپالان 800 و 700 سیم خود میره وقت جون اکه ارماجون 1600 و 1400 دیگر نمونه اکه همیجون 600 کارتا 1000 دیگر نمونه که جون اکه مهردود 300 و شکجون رقم 2 نمونه 200 رو دیگر کارتا گلی کشنگه وقت جون اکه همیجون 400 و 300 روبل دیگر او مگه من شیپالانگو رقم 2 رقم 2 اومد گفتم ساعت مو پراوینو خاکا جون گوش کاکامی جون ساعت مو وقت کارتات بزنه 700 میشه یک کارت تبوزی بدون 600 رو بدون خاکا جونی ما رقم 2 20 رقم 3 20 من گفتم کاکامی جون 100 مونگا کارت زد 600 میمونه وقتی کارت بدون 600 میمونه خب کارت دیگه تمام دوریم اصلا وقت تمام موندو بریم شیپالانگو رقم 4 رقم 4 شیپالانگو 10 رقم 5 11 رقم 3 21 هجونو رقم 4 10 رقم 5 11 رقم 6 او 11 رقم 7 12 رقم 1 10 شیپالانگو بور رقم کشید هم 21 زد افکنون رقم 3 21 شیپالانگو توغری اوشتا اکه رقمی اکه علمه کنیم رقمی 4 میگن 4 ازوراک لیچ کن گپ نیست 4 ازوراک لیچ میکنم شیپالانگو 4 ازوراک لیچ میکنم بریم دارشی زنده باشه شیپالانگو زنده باشه هر جا که سفر داری قربان کرد گردم خود اکه همینجا من وقت شرفه اکه همینجا باید شرشن دیگه من 3 خود دارم اکه 4 خود میره بریم دارشی همه بما همه اکه زن دا کچی گازم اکه جنو ایشکی بیوزه بوزی تمام شما رو میخواد برام پرش آوکر من نگستانم بریم رقم 13 رقم 4 میریم این نارتون شیپالانگو نارتون بینم زنده باشه شیروی نار زنده باشین
من همه اکه اکادو با بدکتا تایسانشون توشه بچه همه اکم مقصد دیشون ما اکه همینجا نگاه بعدی که پول پارسا بدی گوش اکادو 500 پارسا 400 درصد بدون خودت برده بدون اکادو ما این 400 بعد 400 300 چیز اکادو توفته اکادو ما همین هاتی دفتر کدوم یا 400 مون بدون کارت پول 500 پافتی خودت برو 400 مون بعد 400 300 بعد 300 شباشه 200 دیگه مون بعد 200 100 کارتا زد تو 600 دیگه نه یا 600 درصد اگه تو 600 درصد نه 100 زد 600 درصد 100 دوش کارتا زد 600 درصد با خاطر یک کارت دوازی درو واردم 600 میمون بعد 600 500 400 300 و 200 دیگه مون بلش فلانگو رقمی 3000 رقمی 4 میشه فلان ای بلین 4 تا گلی کشم اکا جو که شما دی اکا بابا جون 600 دیگه اونا چورو خود میرا جون ما اکا ارماجون 1400 کارتا زد اکا جون 1700 دیگه نمونه اکا جون ما اکا همی جون 1002 اکا جون 800 رو دیگه اونا اکا انا مهرجون مهردو توی 100 رو دیگه نمونه اکا همی جون بعد انا گفتم که 600 رو چور خود رفت 200 دیگه نمونه چورو خود میرا اکا جو که شما شه بچا نه رقمی چور رقمی چور 20 رقم 5 پلنگو 21 رقم 6 پلنگو 10 رقم 7 پلنگو بعد نه 11 این نارتو مینو رقم 1 پلنگو 22 انا ها رقم 2 پلنگو 21 گاله تکجا کجا رقم 3 11 پلنگو بور رقم 1 او میگه اکه همینجا اوش شوا اکه جو که جو میسن بعد یک آدم رقم 1 رقم اکه بابا جو میتون بعد آخر رقم میتون می جنگه شه بچا می جنگه ای هم حساب شما شه پلنگو هم حساب شما دی رگلا ده او تا کنین کفون ساکن شه نه کفون ساکن برن دارش جاب تکه جو که جو چور گل جاب نه چور گل می تکه بابا جو چور گل میکشم دیگه اون دوام هیچ شده همینجا شه پروش شد بریم بیا چهار مول کارتا کم اینجا کشیدم یکم مول کارتا نزد میریم رقم 1 زد رقم 2 میشه پلنگو دیگه گل گفتم بریم اکای بابا جون شیر پلنگ 500 دیگه نمونه جون پنجم خود میره اکای ارمجون 1700 1500 دیگه نمونه جون ما اکای همیجون 800 1200 دیگه نمونه جون اکای مهروج او میشه جون ما اکای همیجون پنجم خود میره بعد 600 دیگه 100 رو دیگه نمونه میره میشه پلنگو رقمی 2 رقمی 2 شیر پلنگو 12 رقمی 3 او 31 ای نارد بینو شیر پلنگ رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 شیر پلنگو 20 اکالیونو بور رقمی 3 اکالا اوش همگه با 31 زد میره من رقمی 4 نه تو میشه پلنگو زنده باشه شیرای نه زنده باشه هر کی ما رو یاد کن از عمر اخردار و تا تمامی دوستای گونه میره شیرای نه دارشی هم کسا خشون شیر پلنگو اکجام یا لایکی مون شیر پلنگو پبرات که هم تو خویش هم یا لایکی مون اکجامو شیر پلنگو لایک مونی من بلوگی نه شکر میشود هفتوره بریم رقمی 3 رقمی 4 میشه پلنگو زنده باشه شیرای نار زنده باشه ای نار تون بینم ها وقت خوش اومدین میریم چی پول پرتو بریم اکای مرداد پول اومد ای گاب نیست اکای جوکر جون اکای بابا جون ششم خودت میره 400 دیگه نونه اکای ارما جون رقم زد 1500 و 1900 او نمونه اکای همی جون 1000 او نمونه اکای
مهرداد 500 حرف 400 دیگر نمونه اگر امیجان ششم خود میره او اوشی اگر امیجان او اوشی میره رقمی 4 رقمی 4 شیرپلنگو 21 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 12 شیرپلنگو گفت تمام بود رقمی 5 اگر ارمت با اوشامگه میره رقمی 6 اون بگین اگر امیجان شیرپلنگ من پفتوری اگر امیجان شیرپلنگ من پفتوری او شگر کجون پفتوری شیرنا برین دارچی زنده باشه شیرپلنگو زنده باشین همه تخ شما شیرنا رقمی 5 رقمی 6 میرین 6 اگر امیجان اگر امیجان پفتوری شیربچه اگر امیجان برین دارچی زنده باشه شیرپلنگو زنده باشه گل در او تا کردیم کفون از سا کردیم برین دارچی اگر بابا جون 300 روبل دیگر نمونه جون اگر ارما از 1900 وشی کارتازا 2300 دیگر نمونه جون اگر همیجان من 800 روبل دیگرش میمونه اگر این مهرداد من 300 روبل دیگرش دین خودش میروه اگر امیجان من آوش اگر امیجان پفتوری شیرپلنگ اگر امیجان برین دارچی اگر امیجان ظهور اگر من پفتوری شیرنا اگر نگیرم میتونم خدمت میکنم کوی خواهد آوز شنا برو میتونم یا تو زنایش خدام میگیم اگر آوز شنا برو میتونم اگر با وجون میره شیرپلنگو گیر من از پلنگو اگر با وجون دام میتونم شیرپلنگو اگر دا اوچی اتا بود اگر اوچی تجربه کنم میریم اگر بابو رقمی 4 حوزیلاش اختار کردیم حوزیلاش اگر نگیره داشتش میتونم تا میمونه 300 روبل دیگر تو زنایش شیرپلنگو دفترک ما سیب سیوش دار اگر ارماجون شیرپلنگ رقمی 35 اگر اختار شیر نمیمون 2300 دیگر آنها میریم دالچی اگر همین شیرپلنگ رقمی 1 رقمی 7 اگر 800 دیگر مونده شیرپلنگ کارتون دا بوده بود میریم دالچی اگر مهرداد رقمی 2 300 دیگر مونده کجون کارتون دا بوده میریم دالچی اگر همینجون نیستای رقمی 6 میتونم اگر بابو اگر بابو جون 200 روبل دیگر میریم دالچی 1 2 3 4 5 6 7 اون میگه میره شیرین اگر دا تا کن رقم شده کنیم رقمی 6 اگر با وجود اختار رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 21 گفتم که اگر ادام در رقمتون با ادام اختار این دو شد داخل میشه بچه رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 21 ای او رقمی 5 شیرپلنگو 22 شیرپلنگو وارا میدونیم 300 روبلی اکوی وارا درو مرحمت وارا میدونیم 300 روبلی میریم دالچی شروع نه میریم دالچی او اکای همیجون خوش آمدی یک بوری دیگر اکاجونو واراش دار رقمی 7 رقمی 5 7 نشون دار رقمی 1 میریم اکای همیجون رقمی 1 درو واردن اکای حمید رقمی 1 میریم اکوی وارا درو کدوم پاس میکنیم شیرپلنگو اکو وارا 300 روبلی مرحمت کی میدونه شیرپلنگو اکویش وارا درو شیرپلنگو وارا میدونیم شیرپلنگو ay köşklerin mardumi var adı. شیرپلنگو او اکادمی شروع پیش میکنی شروع نه دو پاس میشه رقمی 3 داکر به وجود میدوریم اکای به وجود رقمی 3 میریم اکادمی 2 6
درست درسته. جوکر رقم 4. 4 کیه؟ اکا جوکر رقم 4 اخیر شده بچه ها میریم. شروع نه 2 و 6 مخولیمون 2 و 6. اکا elmas oldu bana اکا elmas sana pırdım. اکا elmas ne var size اکا mevzu var size نری او اکا رمضان دو بالا گفت اکا رمضان اوز کو اکا میرود پاس کرد میریم اکا رمضان رقمی 3 درو رقمی درو وارد اکا رمضان رقمی 2 میریم داشی رقمی 6 خولمون شیر پالانگو اکا جان رقمی 6 خولمون دوباره 300 روبلا کی میگه رقمی 3 شیر پالانگو نستا میریم شیرنا اکا رمضان جون راکت هم میکنه شیر باشه 300 رو رقمی 6 خوله شیرنا دوباره 300 روبلا میرن شروع اینا او میگیم شیر پالانگو او میگیم زنده باشه شروع اینا زنده باشه میرن دارسی میگیم کی چانسون چی روی کلیسا شیر پالانگو میگیم کی چانسون رو میرن شیر پالانگو یا او میگه شروع اینا رقمی 6 مون خولیمون وی ایگی جاکتینیم هزار کدام بزن او شما وی ایگی جاکتینیم هزار کدام بزن او شما شیر پالانگو زنده باشه شروع اینا زنده باشه اکر همین بیشتر شش هم میگی ده بینه اکر همین شش هم تا او شوال رقم میاد من 1800 دیگه اکر همین جون در رقم در آورده ها یا شش هم اکر زنگ کردم طرف پلیسی بریم دارچی او شوال کدوم میزنه شی پالانگو او شوال اکر جوکر پول دو اکر رقمی 4 اکر او شدیم اکر بابا جون او شدیم اکر بابا جون او شدیم اکر همین رقم یک رقمی 6 اکر همین جون 800 و 200 رو دیگه میمونه اکر رمضان اجازه میکنید تموم او اکر خوشبخت جون سلام علیکم خوش اومدید اکر رمضان پولش اومد او شدیم 1 2 3 4 5 6 7 میره شی پالانگو تا بولگا اکر همین جون یک 6 200 مو اکر بابا جون رقم 3 او اکر جوکر او اکر او میره شی پالانگو میکروفون کدوم میزنه 1800 رو شو ای نار تومنی شرونا رقمی 1 رقم 1 اکر جوکر اکر انا همین جون رقم 1 اکر همین او 22 بعد نه اکر خوشبخت شما دی رقم 2 اکر بهروز اکر رمضان رقم 2 12 ای بخدو اکر داینه گفت که بخدو ختم دلدار شد نمیتونم یا خدا رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 شی پالانگو بو رقم یک اوش شما اکایی همین اکا همینجا اوش شما شی بچا و 21 زده و 22 زده بریم دارشی گام اکا وجود جو شما شی بچا این نارد بینم اکای جو که شی پالان اکای رمضان همینجا رقم کومتو اکای جو که کدوم رقم میگه شی بچا اکای وجود جو شما شی نه زنده باشه کجا 36 تمام اکای جو که 36 اخر رکت میکنه شی بچا 36 اکای جو که 36 نه 3 صحیح دورا اکای جو که 3 دبودی پراسه صحیح دورا انا 46 مثلا 46 اکای جو که 46 بریم 3 دبودی پراسه صحیح دورا بریم 3 اکای المتا تمام اکای همینجون پافتوری شی بچا ناردیم اکا و دوباره سه پاسا اکا جون او اکا 46 شی بچا راگی دو صحیح دورا دو همه اکای میردود خشای اکای میردود همون چی خیلی بود دابوزی پراسه اختنا شی بچا میرین دالشی تمام اکای جو که 46 اختنا میرین اکای بابا جون چور شما دا اکای همین دو داگیون دا اکای جو که بریم اکای جو که 46 دا اکای تکا جون اکای موچا خیلی دویشه باشه 46 اکای ارما 2300 و 2100 دیگر نمونا اکای همین جون 200 کارتا 1800 رو دیگر نمونا
Akay Mehrdod 100 rubl دیگه اونا. Akay Ramazonjon شیرپلنگ دا اوش من اسمت یکم ادام خطی یکجون یکم ادام میشین لبو رقم خودش میتون کافه رمضان اکل جو که جو اکل خانم گیریم اون دست نمیمونه او هم فشار خون روشی داریم سلام شیرپلنگو همه تو بخشی اکل رمضانجون یکم اوش خطی یکجون میشین رقم خودش اکل رقم میتون اکل معروف 500 پارت دار میره شیرپلنگو یا دست صفحه کردن خیلی کاغذک برای ورق پاره نیستن اینا آوردنش روش کن شد شما بوده دام که نه تومینو همه کسا شما دیدی چی تریاری این بخیر بوماده ای نمیشه شد دیگه خیلی باید میگفت های میشه میشه روی نه همه کسا شما دیگه اکه جوکر جون 500 پارت 300 روبل دیگر میمونا همه تونا بود بوری همه تونا موفقیت برای بودی رقم یک زن رقم دو میریم رقم دو 20 رقم 3 20 رقم 4 او 31 رقم 5 22 رقم 6 12 رقم 7 او 13 ترینکش کرد شیرپلنگو رقم 1 شیرپلنگو 11 اکا بو رقم 7 اوش چا شیرپلنگ میون سیوا کشکاسی میره من رقم 1 ای نارد بینو شیرپلنگ نارد بینو همه خطاق شما شیرپلنگو همه خطاق شما زنده و سربلند شیرپلنگو زنده و سربلند باشین بریم درسی می جنگیم بریم درسی می جنگیم شیرپلنگو میام پیون اشکال سرکن میام پیون اشکال بریم درسی میام پیون اشکال ای نخم سوال میدونی زنده باشین سلامت باشین سربلند باشین ای اون میگه میرم رقم 1 اکه همینجا شیربچه او شوا بریم اکه جو که 100 روبل دیگرون در رقم داری اکه ارماجون 1900 دیگر نمونه اکه جون ما انا اکه همینجا 1800 2200 دیگر نمونه کارت زد اکه مردود انا 200 داشت کنیم 100 روبل دیگر نمونه بریم شیرپلنگو رقمی 1 رقم 1 10 رقم 2 شیرپلنگو 20 رقم 3 گلا داو کنیم رقم 3 20 شب رو واردیم رقم 4 بدبخت رقم 4 20 رقم 5 رقم 5 شیرپلنگو او ترینکا کار شیرپلنگ نارد بینم رقم 6 23 بو بیون 23 کسان رقم 7 11 شیرپلنگو بو رقم 5 او شامیر میرم رقم 6 اکه جوکر هر رقم پاختور اکه جوکر بریم زنده باشی شیرپلنگو زنده باشین میریم درسی بولشی اوش شامیر میریم اوش میشه یه شو میگی اکه جوکر هر رقم پاختور که بچه شما نشه نه هم اکتاق شما دیم بریم درسی اکه جوکر 20 دیز برد بریم شیرپلنگو رقمی 5 رقمی 6 بریم بریم شیرپلنگو که پول پارتو میگن پول پارتو اکه جوکر
شیرپلنگ گپ تموم. اکای جوکر اکای جوکر او میشه بچه ها. انا او میشه. اکای مجون هزار رقم زد اکجون 1900 دیگر میمونه اکجون. اکای همیجون 2000 او میشه 2000 دوست اکجون. اکای میردوجون او میشه. به شیرپلنگو گلا داو تا کردیم رقمی شش شدن تا کردیم. رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 او رقمی 3 او 31 میلیون 500 رقمی 4 10 رقمی 5 شیرپلنگو وارا اجازه کرد 22 شیرپلنگو بو رقمی 3 اوشا وارا اجازه کرد که ارمان میره من رقمی 4 این نارد مکان نوش شیرپلنگو نوش اکای ایمان هم خیلی داوی جهاز که جون دوام خوی فیلم نبودی میریم شیرپلنگو رقمی 4 و 6 مون خوریای اکای بیروت اکای رمضان همینجا اکای رمضان میریم اکای مرداد پافتوری میریم اکای رمضان همینجا اکای مرداد همینجا شیرپلنگو او هم اکتاپشون شده نه هم اکتاپ آمدگی اکای رمضان 4 و 6 بگیریم تا اکای رمضان میریم دارشی رقمی 3 رقمی 4 میریم اکای رمضان 4 و 6 بگیریم تا میریم اکای جوک شما شیرپلنگ این عرض بینم اکای ارمجون 2300 کارتات بوزد 2700 بله تمام 2700 اونا اکای رمضان راکت میکنیم اکای رمضان رقمی 4 رقمی 6 راکت اکجون اکای همیجون 1800 دیگر نمونا اکای مهدود رقم 2 پاختوری اکای مهدود شیرپلنگ تزیده فراد بود پاکیوتی دیاتی چنیز این با شیرپلنگو زنده باشه اکای مهدود همینجا اکای مهدود اکای رمضان جون راکت چه میکنیم شیرپلنگ اوکی گاب نیست شیرپلنگو گاب تمام حجبو جان که دوست گاب تمام بریم اکو راکت هم میکنم بوجا دوام میکنیم شیرپلنگو ای زنده باشه شیرپلنگو اکای رمضان راکت هم بوجا دوام میکنیم اکای مهدود همینجا اکای مهدود اکای رمضان پولود آن بریم شیرپلنگو اکای رمضان جون 500 انا 400 دیگر نمونه 600 رو پافتی правильно نکنیم правильно بریم در رقم دا بوزیای اکای مهدود نیست دیدن رقم در اکو خون میگیریم میریم شیرپلنگو رقم در خون میگیریم میریم اکو چیکار میکنیم اکای رمضان اومدی میریم رقمی 4 رقمی 4 شیرپلنگو 10 رقم 5 11 رقمی 6 شیرپلنگو 22 او رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 شیرپلنگو او 20 شیرنا بو رقمی 6 او شامگی اکای بیروزا میره من رقمی 7 او زنده و شیرپلنگو میره شیرپلنگو نه کومینو
Akacın rakam dum xola berin aymaydon berin aymaydon. Akay berin karta da akacı o şama beni de şey zar kabino. Zinda baş şerinar zinda başım. Ama ham میگم مثلا تو تاونه دوستان رو گم نکنی شپانگو. میره شرینا گل دا بوله بام تو تاونه دوستان رو گم نکنی. انا شیر. میره. هر کی ما رو یاد کرد شاید ما هم رو یاد کنیم شپانگو شاید ما هم رو یاد کنیم. رقم 16 رقم 7 میریم. میریم. دارشی. چه شرمه. بله اکل رمضان جون ششته کجون میریم. اکل رمضان جون 800 رو میلیارد اونا. اکل ارمجون 2500 دیگر اونا. اکل همیجون 1600 دیگر اونا. اکل مهدود نیست درخمون گرفتگیم. هر درخمون گرفتیم میریم اکل دخون. میریم. رقمی 7. رقمی 7 20. رقم 1 12. رقم 2 شپالنگو 11. رقم 3 11. رقم 4 21. او رقم 5 او 20 خاک. رقم 6 21. 21 21. ایران بگیریم ایران بگیریم ایران بگیریم ایران بگیریم ایران بگیریم. شپالنگو وارش لسه سالولی هر جا کدام کی میدونه میره شپالنگو یک هاف میریم. اکر همین شپالان میگه یک هاف کو خطا اکر همین کی میدونه شپالنگو خطا اکر همین کی میره اکر همیجون شپالان هیچ کنه داره رقم تبدیل رو هیچ کنه داره هیچ که وقتی نمیدونه که غیر احتمال نداره روشن چی میریم. اکر همیجون هیچ کنه داره رقم تو نداره اکر علمت هم نیست بافکنون بگیر بگیر تمام اکر همیجون خواهن که خیلی مخولت شپالنگو وارش رقمی انا 4 رقمی 6. اکر همین دو رقم شد رو وارده یک هفته های اینا اکر علمت نیست اکر علمت رقمی 2 رقمی 3 5 خوره شپالنگو اکر همین میگه که بود رو دو رقم ها های اکر ما دفعه نداره اکر جون اختیار داشته باشه مقصد هیچ کنه سر ندروشم بریم. رقمی 4 نشون داره 5 میشه 5 نشون 6 بریم. او شوا شیرینا او شوا زنده باشه شیرینا زنده باشه گل ادا اوتا کردیم که فقط ساعت کردیم من شیرینا داشتی اوتا اون دوستان گم نکنید او میگین شپالنگو او میگین زنده و سلامت باشین زنده و سلامت هر جا که سفر داری قربان سر جاده میگیم من شیرینا داشتی اکر همیجون بیو خطر یک هفته دور مخی اکر همین یا هر شب دور اکر همیجون اکر همیجون هر دو شب دور یک هفته دور من کم اکر همین یک شانس میبرم سیصدی ایواره هیچ کنه سرکجون تا خمیر کتی تموم خیلی تو قدر اومدی یک هفته دور باز بوجود کنم هیچ کنه دوره اخی تموم هر شش چهار یک ادامه تمام ادامه تو میرم کمی پنج کشش شپالنگو جامعه تکلیف پاس کنیم بچه میریم اکای ایرمان همینجا اکای ایرمان شه بچه اکای ایرمان نیست رقمش رو پاس کنیم چه رقم کنیم میریم شپالنگو او میگیم اوج اوچ برای خود مردم مفکرین نیستن 4 نشون داره اکای پنج میریم یک خود دیگه میریم اکای کارتا اکای ایرمان پاس میکنه باشه من خاطر کی سبب بخیر بوده شده اون بتا میریم داشت اون کور خوش میریم
Akay Ramazonjon Şevaça 800 1200 دیگر نمونه. Akay Ermajon 2500 2300 دیگر نمونه. Akay Hamijon 1400 روبل دیگر نمونه. Ay meni şerine gılada o takını kafana sakın var akay pay meni. Akay pay 11 Rakam işan şerpalango. Au si narad binum. Rakam haf 12 şerpalango. Rakam yak 20 Rakam 2 da. Rakam 3 20 Rakam 4 şerpalango. Xoki khnu. Şerona bu rakam işan o şamegim. Akay Ermad hamica Akay Ermad şerpalango rakam 2 mu davara xoli eda budi fransız xoli. Akay Ermad hamica Akay Ermad. Benim. Şerpalango rakam 2 mu xoli Akay Ermad tiz des brad mu brajan tikde brad. Benim. Şerpalango Akay Ermad hamica karton pas meknum var ki narava da oxir o şaba buga ki vasat man nabudum ço buzima burdi. Mel Akay Ermad hamica 35 pas mekne şerpalango rakam 2 35 xoli şerona rakam 2 35 xoli şerpalango benim darşi. Benim rakam 60 rakam hafif şerpalango. Totanen دوستان şerpalango benim. Akay Ramazon 1200 1600 دیگر نمونه او شوا. Akay Hamijon 1400 1200 دیگر نمونه benim. Akay Ermat kavşan pas mekne kızı şevaço. Akay Ermat 2300 روبل şevaço dur aga video kapo کنیم. Akay başladı şu Ayman Kutin da çok sonra 1400 Akajon Akay Hamijon 1400 1400 ne 1400 Akay Ermad 1000 Akay Ermad Khado Akajon Akay Ermad 2300 düşmemuna Akajon ina Akay Ermad 2300 düşmemuna Akajon ina Akay Hamijon 1200 دیگر şevaça agar kartta da buzi budur agar nadurum 1400 numuna benim daha şey Akay Ermad Akay 2500 doshak şevaça dı kartşa dı an 2300 şun 2300 یعنی من کاغذ اگه ممکن شناسه اختام باشه بگن که یعنی ماش کردیم در اینجا موندوشا شرپالانگو 3-5 دمون خوله پروسا اکا اوناشا بگه که چون مرا اوکاده همین خودی اما اکی من شرپالانگو اکامی 3-5 دمون خولیمون انا ها گل دا بوله بون توتاون سوگا کو شرپالانگو اکامی 3 اکامی 5 دمون خولیم اکاما یک سیلکه در دو دام پارتن شرپالانگو دام بوزینگر اکی مدوره نوخی میرین همه خسخ شما در شرپالانگو توتاون این دوستان رو گم نکنه شروع نار هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود ای گل در بالای بون دوستان توتاون این دوستان رو گم نکنید ای دوستان مهربان رو گم نکنید ای در جهان به دوست بودن مشکل است لا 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 انا ها میریم از سیلکه یک قیلگه پلیسه چون میکنه شرپالانگو مشکل نمیشونه Ya doğru tam onda burada 12 tane. سه دو پنج چهار شش بعد پاس گاونس میره شرپالانگو همه کاروچی Akay Ramazon 1000 rakam دیگه تمرینش میکنم 1300 دیگه 1600 شروع کنیم 1200 دادی کارتا دابایت 1600 موندگی بود با سه کارتا دیگه تمرینش میکنم دانا 5 3 دیا 1300 میمونم Akay Hamijon خود 1200 دیگه نشه بچو خیلی میریم Akay کود در کم میدونه و میریم رقمی هاف Akay Hamid رقمی هاف او سی رقم 1 10 20 رقم 2 20 رقم 3 10 شرپالانگو رقم 4 21 بعد نیست رقم 5 22 بعد نیست
رقم 6 خط باید 21. اکادمی بو رقمی هفت او شاید اکی همین تا اکا همه جان شه بچه اوش چاشری نه اوش چوا میریم دارشی فرمانگو میریم دارشی اکا رمضان جان 1300 شه بچه اکا همه جان کارتا از اوش آتا میریم ایز پاس گاب نیست اکا رمضان جان دا واتساپ نیست اکا جان پل ترکیتا میکنیم ادامو که دورم با میدونم پدری سر میکنیم درو ما گربید میکنم احمی خیلی گربید میشه ما خنوگ میشه یا گربید میشه خنوگ میشه ادامو میبرم تو را ادامو کنم بود میریم گاب میشه اکا جان گاب میشه اکا رمضان جان می نویسید اکا تاز میکنیم شریپالان یا اکا همین خط مامونو اکا همین جان ما با تو می نردیم اکا همین شریپالان زیده باشید اکا همین جان خطا شریپالان 1200 داشتی 1800 میکنیم حوض کارتا دا بازی مینوس نمیکنیم شه بچه کارتا دا بازی مینوس نمیکنیم تا ادامه مدنم میریم نردیم اکا همین جان شریپالان میرسیم چخ چخ کلا میرسیم نمیبرویم بریم اکا بیروز دا پول شرکتا میکنیم اکا جنو اکا رمضان گاب تموم اکا رمضان گاب تموم حجبو جان کروز اگه سر میکنیم شریپالانگو انا اکا رمضان شریپالانگ پولت گذاشت رفت او شد چوا 1300 روبل رفت هی اما کسا اکا همین جان اکا رمضان جان پول تگذارم بشه بچه انا میرین شعره نه زنده باشین تا توانین دوستان رو گم نکنید خدا با شکر اکا جانو شریپالانگو اکا همین جان ما همینجا اکا همین جان ما شریپالانگ در همینجایی که کون شرکت در او قواتسا موی که دیگه پدری سکنیم زنده باشه اکا جان زنده باشه شریپالانگ 3 5 2 4 6 اکا همین جان اکا شریپالانگ که اودام خودمون دا پدری سکنیم اکا شریپالانگ چی میشه نمیشه ای تو توانید دوستان را گم نکنید دوستانی مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است اکا میجان کمک کنی تکی پدری سکنیم دا او کانال میکنی شیپان دا او واتسابون واتساپ دیگری مونده تو مونده که روی کاری نیستی هم اکتا شما اومدین شیپالانگو رقموی خولی است رقموی خولی های رقموی خولی می دروی می جنگیم رقموی خولی میگن شیپالانگو 5 رقم خولی شد 5 رقم
من شیپارنگو 5 رقمون خالی شد. 5 رقم شیپارنگو میدویم میجنگیم شروع نه اکای بابا جان شریف شما شیباچه رقمای 4 5 6 شد غیر امیه که هفت همه بخولی اخ شیپارنگو غیر امیه که هفت 2 3 4 5 2 3 4 5 6 2 3 4 5 6 شیپارنگو 2 3 4 5 6 میدونیم شیپارنگو رقم میگیریم شروع نه رقم میگیریم بجنگیم شیپارنگو در اکاس رقم میجنگیم بو میجنگیم اکای بابا جان گفتن 3 4 5 بگی تمام اکای بابا جان 3 4 5 رقم داد بریم 3 رقم گیرید اکای بابا جان بریم شیپارنگو درس بریم اکای بابا جان 3 4 5 صبر او اکای صبر انسان سلام علیکم خوش اومد اکای جان اکای رقمی خالی داریم چند 3 4 5 3 4 5 گیریم 2 6 مون خالی شیپارنگو اکای جان رقمای 2 6 مون خالی 2 3 3 5 7 بس شیپارنگو اکای ارمجان دام چند نمیوی اکای بابا جان 3 5 دامجا بده سوی بوش اکای ارمجان تو 2300 داری میری اوز بس اکای بابا جان دامجا اکای بابا جان میری اکای رمضان برا اکای حمید اکای حمید جان رقم یک هفت اکتا اکای جان 1080 1600 دیگه نمونه میریم دارشی اکای صبورجان میتونه رقم اکای صبورجان یک میتونه اکای جان ما اکای ارماد رقم انا 35 اکای جان اکای جان 2300 همه از ما کلا بدون در رقم صفحه خیلی بوجه میتونه اکای پرسین میتونه میده صفحه این 2300 میام اکای جان 2100 روبل دیگه بریم اکای بابا جان اکای بابا جان 35 سوی بوج دام جاب در اکای جان 35 سوی بوج دام جاب در انا شیپالا نمیده کدام خولیه 2 4 6 2 4 6 اکای ماجون 2 4 6 اکای بابا جان 2 4 6 خوله کردم دو رقم بگید اکای صبر نه رقم تیم ما بجنگ ختمو 2 4 6 300 رو افکن پارتوفتی اکای بابا جان 2 4 6 خوله بریم شیپالا بریم اکای بابا جان کدام رقم بتون 2 4 6 اکای بابا جان شیپالا افرا پیش میکنه شروع نه افرا پیش میکنه شیپالانگو افیروتونا پیش کنین او بریم اکای ماجون 35 پافتور اکای ماجون 35 خود پافتور شه بچا 35 خود پافتور میریم اکای بابا جان شیپالان 2 4 6 کدام شما میگه اکای بابا جان 2 4 6 یک هفت سوی دو 35 سوی دو اکای بابا جان جو هسا صبر 300 او اکای میلیون جان هول میشه اکای جان میلیون تام افرا خفو کلی بعد دیگه اکای جان اون شیپالان شتوی با فون بیاگم وای بوشا میریم اکای میلیون هزار میتونم میرسم اکای جان اکای بابا جان شریف و شیپالان که جوشی اکای بابا جان شریف
دو چهار آخه اکا دو رقم بگی دبا چون رقم بتیم مخی اکا بابا جون دو رقم بگی درگون تش رقم بتیم اکا صبر جون یک منتق میسیم اکا بابا جون 300 اوشی اکا صبر 300 دور اکا جون ما اکا امین جون daha önce mesleğim bakmayısın. Arkadaşlar şu bir çoldu bu. Tamam giriyorsun. Arkadaşlar burcam ve arkadaşlar şahit olmadan mesleğim akacağım. Rakam خورشی متر میشه falan rakam ya. Ay sarmışım odamı ne olmadı ya. Rakam hafızda yok ya rakam yaklaşıyor. زنده باشه شروع نه زنده باشه اینگل از آب تا کردیم که تا خونه سا کردیم برای شیطانه دارشی نار تومینو برای شیطانگو شروع نه گاب تمام رقم 7 و 12 و رقم 1 میشه شیطانگو اگر همین زدگی بود و 30 زدگی بود دیگه بود که چند زدگی انا بریم دارشی اگر با وجود 300 پارتی او میشیم بریم رقم 1 اگر ایرماد رقم 1 10 رقم 2 شیطانگو 21 رقم 3 اگر ایرماد رقم 3 20 او رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 شیطانگو او 22 بو رقم 7 او شامی میمونه رقم 1 اگر با وجود شیطان پافتوری میرین دارشی شیطانگو میرین اگر با وجود شیطان پافتوری اکجون میرین دارشی نار خوم شیطانگو نار خوم بینم اما کسا شون شده اگر با وجود پافتوری شیطان تمام دو شش پاس بود از نشید میریم اکایی صبر همینجا ای هفته رقم یک میریم اکای صبر همینجا اکای صبر تمام دو را در اکای میجون ظهور میتونم اکای صبر رقم 6 میتونم تا میریم اکای بابا جون راکت هم میکنین 400 300 700 بفکریم است سه رقم دارد او تمام گاب نیست بریم اکای امیجون ظهور رقمی 2 اکتا 300 پارتی 200 دیگر نونا اکجون پارتی بفکریم انا اکای صبر انسان اکجون رقم 6 اکتا 300 پارتی 200 دیگر نونا بریم دارشی بریم اکای با وجود راکت هم میکنین شیفالان اکای با وجود راکت هم میکنین بوزا دوام میکنین هم اکساق شون شروع نه هم اکساق شون او اکای ادم تجکی خشون شیفالان خشون ادن دستک دپاری دانک نون میگویم ای نارد بینه اکای با وجود راکت هم میکنین شیفالان با گپ تموم ایتیا گپ تموم علیک سلام اکجون من بلوگی اکای همه جایون شیفالان کارتا از اکجون ما ولی سوکتو میکنه شیفالانگو اما اکای پارتا میرم در قسمی سوکتو اکای همه جون 1600 اکجون داشتی کارتا از شیفالان او اکای فخرین سلام علیکم 2000 اکجون میمونه اکای همه جون 2000 او میمونه اکای ماجون 2100 داشتی میمونه کارتا میره 1900 دیگر اکای بابا جون پول تا پاستی او اکای همه جون 200 اکای صبر 200 میری اکای فخر جون شما اکای پول دوم میرم رقم 1 اکای همه جون 2000 دوشه بچا میرم رقم 2 کارتا بود ابوزیا رقم 1 شیپالانگو 20 رقم 2 جو خلی هست رقم 2 20 اولی میسن خلی بشه اکای جون باز میسن خلی بشه رقم 3 11 رقم 4 22 او رقم 5 20 رقم 6 20 اگر فهجوز میتونیم خالی بشه شهردار رقم 7 20 شیفالانگا بور رقم 4 او شامگه میرم رقم
5 نه تومینون اکای فخری جون دا او شبنه سون یکم ادام هیچ کد اوش هولی نیست من شیرین دارشی زنده باشه شیطانانگو زنده باشه بریم رقمی 14 او شامگه به رقم 5 توتاونه دوستانو گم نکنه شیطانانگو بریم شیطانانگو رقمی 14 رقم 5 او شوا او شواد شیطانانگو گل دوله автомат شاشه گلی اکای سابولیو دو گل میکشه اکای اسپه نکردم شا اکای همیجون 2800 میمونا اکای انا ارماجون 1700 دیگر میمونا اکای بوبوجون انا 500 دیگر و کارتا زد او بودی اکای همیجون دیم خود میراشه باشه 100 روبل دیگر میمونا اکای صبر دیم خود میراشه 100 روبل دیگر میمونا 326 میشه شیطانانگو رقم 5 رقم 5 21 او شیپالانگو رقم 6 نهر تومینون 12 من دارشی رقم 7 10 خاکی خنک شده نهر ای پلیم رقم 1 شیپالانگو 11 بعد نیست شیپالانگو رقم 2 11 رقم 3 او 21 رقم 4 شیپالانگو رقم 4 10 شیپالانگو 21 اینا میگیریم تا چه هم میگیریم شروع نه بالاش هست 600 روبلی اکوی بالا درو مرحمت وارا میدونی 600 روبلی هست هم که وارا درو اکای حمید یک درو واردا میریم اکای حمید رقم یک درو واردا یک هفته بخشیش اشپاس واردا میریم گاب نیست شیپالانگو 35 وارا شد اکای حمید رقم یک هفته درو واردا میریم اکای همیجون 200 روبل گشته بچه رکت هم میکنیم اکای همیجون رقم درو واردا 4 وارا اکای bu رقم 4 درو واردا میریم شیپالانگو 6 دواره خولیمون شروع نه دواره رقم 6 خولیمون اکای فخری همینجایی بریم شیپالانگو رقم 6 دواره 300 روبل خولیمون بریم دارشی او میگه شیپالانگو او میگه خلاص 5 نشون داد رقم 6 بریم شیپالانگو اکای گلو رقم 6 دواره 300 روبل خولیمون بریم دارشی زنده باشه شیپالانگو زنده باشه اکای همین میگه 6 هم بگیریم جمع نیست اکای همیجون 6 هم بگیریم تا ویگیش 1800 روبل کدو میزن او شوا شیپالانگو کدو میزن او شوا به توتاونه دوستان گونه که شیپالانگو دوستان مهربان گونه که بریم شروع نه 3 تقسیمش میکنم 6 اگه تا 4 بریم او اکای همیجون پولش اومد اکای همیجون شیپالانگو پولش اومد زنده باشه شیپالانگو بریم دارچی اکای شیپالانگو اکای همیجون 3 رقم درو واردی 1700 داشتی 800 روبل دیگر میمونا правильно اکای همیجون او شدیم اکای جون اکای باباجون 300 روبل دیگر اس 500 داشتی 200 روبل دیگر میمونا اکای ارماجون شیپالان تو توق جوف شدن نمیتونه شه بچه تو توق جوف شدن نمیتونه اکای ارماجون 2100 داشتی اکای جون 2100 بله من نمیتونم نبا خطای سو کردیم بله نه توری اکای ارماجون 2100 داشتی کارتا نداره 1900 1700 اکای همیجون آدمی توق جوف شدن نمیتونه با درخم بیا اکای اول میگم اکای همیجون وقت دوازی یعنی مال کدوم اکای جون وقت دوازی یعنی مال کدوم ای بله من کاروس میگم
1800 داشت 2200 رقمش زده بودم 2200 1800 چه شد اکه همجوجه هم تا برخ جوخی توقل چطور شد 1200 داشتی بله اکه در رقم نی اکه همیجون 900 روبل گل نشه بچه ها 900 روبل گل اکه جون ما در رقم دوری 900 روبل گل پرامی اکه جون 800 900 بریم بلین ما ترا اکه ایرمت خاطر سموخی اکه ایرماجون 1900 دوریشه بچه خدر 1700 بریم دارشی اکه همجون خود 1800 پرامی 1900 دیگر میمونا ما ترا اکه ایرمت خاطر سموخی بریم توگری از 100 فویز آگه ما ترا با جو اکه خاطرانو و اکه ایرمت خاطر سموخی توگری هم بریم پلنگو اکه همجون 3 رقم دو 1800 دوشه اکه جون 3 رقم دو 900 دیگر اکه همجون او اکه بابا جون او پرامی 100 فویز اکه خود دروز حافظی بریم ما ترا اکه ایرمت خاطر سموخی اکه ایرماجون 1700 دیگر دورا بریم اکه جونو به کفامو رقمی 6 کدوم بزن او شوا رقمی 6 رقمی 6 پلنگو 20 رقمی 7 رقمی 7 پلنگو و اکه با وجود ما تو نگفتم اوی گفتم 500 دوش 300 همین کنم 200 دلار بالا رقمی 7 رقمی 7 20 رقمی 1 خود ما اکه با وجود تو یگون چی نگفتم چو یک یابر نمیگو اکه جون رقمی 1 22 رقمی 2 اکه همین جون هم رقمی 2 12 رقمی 3 خاکی خنود رقمی 4 10 رقمی 5 20 شیر پلنگو گپ تمام حجبه و جان کدوسته رقم 1 با 23 بریم او شوا که همی جون او شوا هم 21 بود همون گفتید هرچی 21 بود 11 بود خب کنه بود او شوا برای رقم 1 او شوا شیر پلنگو با 23 بریم رقم 21 بود 11 بود بریم 13 بود برای او شوا اکه با وجود خیلی 500 داشتی یک کارت دوباره دوباره 200 میلیون باشه باشه یک خبر نگفتیم و زمینو میشته خونگی نبود نگفتیم حیران شده بریم اگل عدا او تا کدین کفون ها سا کدین اکه همیجون ظهور شه پالا اکه جون ما پافتوری اکه جون ما پافتوری بریم شروع دار رقم 11 رقم میده بریم نه ببینیم اکه همیجون بریم اکه همیجون شیر پالان 900 دوش اکه جون ما کارتا زده اکه جون زده پرایمینا بریم 1800 پلوس 900 2700 میشه دو کارت 12 دور 2500 رقم 2500 اون بریم رقم بار شده بی گاب نیست اکه ایرماجون شیر پلان گاب تمام 1700 میشه 1500 دیگه اون اکه بابا جون شیر پلان گاب تمام از دیگه گاب سر میکنیم اون اکه خیلی اون تا 100 روبل دیگه اکه امیجون همیشه اکه امیجون اکه صبر او میشه شه بچه او بریم اکه همیجون ظهور رقم میده همیشه اکه همیجون میشه پلنگو اگدارکوس رقم اکه جواب شده چی میگه آیا بالاش میکنیم بود التماس اکه جون هم پروست جواب کنیم هفتو تمام اکه جون انا کای پاس دیگه ای
1259 الهی برای فاطمه اکه همینجا اونجا رکت همه که شیپالان رکت همه که بوزد دوام بتیم از زنده باشی شیپالانگو ها کسا شده شده ها کسا شده تو دانه دوستان را گم کنین ما بشما شیپالانگو روحان جسمان هم مطابق بچه کمپیر اوه اکه بچه کمپیر خوش آمده شیپالان خوش آمده اکه جان خوش آمده اکه فقدون هول نشده شی بچه ها نشده در رقمه اکه برای خول نمیشه رقمه خولیش هم بتونده با خولیش باید دیگه بتونده نمیشه خیلی ولی که اگر رقم خولیش دارد که مفهوم مده خالی جای خالی بارمی جای خالی نو بار مینه تو براد اول اکه جون داو چمن اسم اکه فخردین دیو مدام اکه صبر اکه بچه کمپیر اکه فخردین اولچا دا در رقمه داو اکه بچه کمپیر میریم اکه همین جون اکه تمه کنشه پلان اکه همین جون شه پلان گپ تمو اجا گپ سر میکنیم اکه همین جون پول شما شه پلان گون 200 روبل دیگه اش میرین شروع نه اکه همین جون میگه که دیگه واتساپ نیمی دیابیت اکه نیم میرین شه پلان گو اکه می دو یک زن بدون اکه می دو میرین اکه همین جون اومد اکه همین جون اکه می دو 20 اکه می اکه همین جون 300 پارت 200 دیگه مونده کارت دابوزی هفته سر اکه می 3 12 اکه می 4 11 اکه می 5 20 اکه می 6 20 اکه می 7 11 اکه می 1 پلانگو 21 اکه جون بور اکه می 1 و 21 زد 20 12 11 20 20 او شامه اکه همیدا اکه همیدا شپان او شامو میرم میشه اکه جون ایوفی اکه موفی میریم تمام میریم شپانگو میریم اکه همیجون افروت ما پیش کنیم شپانگو ایلکسمو همه افروت پیش کنیم میریم شپانگو افروت پیش کنیم همه کتاب شما شپانگو ای نار تومینون زنده باشه شروع نه زنده باشین اکه میازه بو همین اکه میدو میریم اکه همینجا این دیم خود حوز میره ولی سوکتو میکنم دیم خودش شی بچه میره و 300 روبل روی کدگی اکه نازد در اکه خودت میریم اکه همینجا دوونیم هزار دوش اکه جون اکه مزد 2900 دیگر نمونه اکه جون ما اکه ایرما جون 1300 او نمونه اکه بابا جون او میشی اکه همینجا دیم خود اکه جون میره و 100 روبل دیگر نمونه 300 روبل پافتگی بدی اکه صبر پافتوری اکه صبر اکه صبر نباشد اکه فخردین میتونیم اکه فخردین همینجا اکه فخردین صبر پافتور تمام اکه صبر جون اکه تمیشه شه بچه اکه تمیکنین اکه جون میدونه اوی نقطه ریس اکه تمیشه شه بچه بوزیلا ما نکنین شه پرام بوزیلا ما نکنیم میکم اینجا بوده اکه فخردین جون نبی که اینجا بوده دیدی اکه یکم اوچه هستی شه بچه دیدیم بچه کمپید میریم اکه صبر از پول شما 200 روبل دیگه شما میریم دالشی اکه یک زبا اکه میدو میریم من نپرتم منی دیم ای بلی من نفهمیدم اکه همینجا افیر تو خفا باشه من چالی کنم پول تو اومده بار پول تو نیومده من رقم پول اومد رقم تو گفتی را نویسی که اومد تو نویسی رفت من گفتم اومد با من کارت ترک شده که من همینجا افیر خفا اکه همینجا ای بی من چوخ اکه جون افیر خفا باشه ای بی من چی شه فلان ده با میگم افیر ما پیش کنین اکه صبر پول دو رقم میدو این حال دیم خود میره اکه همینجا دیم خود رفته سر رقم میدو 22 رقم 3 20 بالا خونه تا که خطی خیلی درگاه اون گفت موبایل نشوه که خطاگی نشوه رقم 4 10 رقم 5
12 رقم 6 20 رقم 7 11 رقم 1 شیپارانگو 20 شیرونه بور رقمی 2 اکر اوشامگه با 22 زد میریم رقمی 3 اکر امین جون با 22 زد اکر جونی ما اوش چوا ما خطی کنیم ایسوا بالا پاس گاب نیست اکر وجود پاس کرده گاب نیست اکر فخری همینجا اکر فخری میشه شیپارانگو او میگیم اکر فخری او اکر فخری رقم 4 خوله هم بگیری با خولش هم میکنیم میریم دارشی زنده باشه شیپارانگو زنده باشه میریم بگی تمام اکر فخری جان رقم 4 اختر شیباچه رقم چش میکنیم میریم رقم 2 زن رقم 3 میره شیرونه اکر همینجا اوش شامیه کارتا زد در دیم فوت زد میریم اکر همیجون 2700 دیگر نمونه شیر پلنگ اکر ارماجون 1100 دیگر نمونه اکر باباجون اکر فخردین در جشت دوارده اکر فخردین رقمی 4 اکر تا میکنیم اکر همیجون 300 پرفگی بود دو خود طرف اکر جون در دیم خود کارتا زد 100 موندگی بود الان اکر گوش اکر جون 100 موندگی بود 600 دبا میکنه 700 میشه یک خود که دوازی بود رو 600 دیگر دوازی میمونه 600 روبل دیگر موندگی اکر جون یک کارتا دوازی اکر جون میریم اکر صبر رقم 6 100 روبل دیگر میمونه 200 دویم خود میروه انا اکر فخردین جون شیپاران 1500 روبل دیگر میمونه میریم دارشی آمدک میریم رقم 3 اکر فخردین سردوما رقم 3 شیپارانگو 11 رقم 4 اکر علیجان خوشم شیپاران 10 اکر علیجان دو شبیه شیپاران رقم 5 این نرد بیم اکر 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 نیست گاو نیست اکر جون او 23 22 هم میمونه شما رقم 2 20 شیپارانگو بو رقم 1 او شامگه با 23 زد اکر علیجان باید یک بچه کمپی خیشه باشم بریم ای نه تو میشه فلانگو هم اکساق شما شیرو نه هم اکساق شما دین دلار او پاک کنید کافون پاک کنید گابلت اکر جون میشه اکر جون باید بچه کمپی خیشه باشم میشه باید دیگه او زوال یا رقم بچه فخری میتون با بچه کمپی وقتی بچه کمپی نیست اختلاف بیم میریم بله اکر فخری نه پلیس اختلاف با میریم بریم شیرو نه رقم 1 رقم 2 او شامگیم بریم اکر همیجون 2700 2005 انا کارتا زد اکر جون ما که باشی 3100 روبل دیگر میمونه правильно اکر جون 2700 داشت اکر جون ما انا میمونه شیپاران 3100 правильно گپ تموم اکر ارماجون شیپاران 1100 داشت 900 روبل دیگر میمونه اکر فخردین جون 900 داشت 800 دیگر میمونه اکر امیجان ظهورو 600 دلار اکر جون خود میرون 500 روبل دیگر میمونه اکر صبر رقم میشه شیخته کنیم او میشه میره شروع رقمی 2 یک رقم 2 جام میشه پاگو رقم 2 هم توغری بوشان رقم 2 21 هم بالا میخوام بفهمید رقم 3 22 انها رقم 4 22 انها رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 شیپارانگو 22 یا بالا میدونیم جنگ شروع نه بالا 300 روبلی میریم اکوی بالا درو میدونیم اکر علیجو میسیم رقم دوارا خونی میشم میدونیم جنگ شه بچه‌ها میدونیم جنگ اکر همینجا که ها گپ رکت اکجون سوخان رکت میریم شیپارانگو میریم شش پاس پونی گپ نیست شش داکایی فخر میتونم در بازی پراسوی اکر فخرین در بازی پراسوی رقم 6 اخیده کنیش اکر فخرین رقم 6 میریم اکر صبرجون خوشم شه بچه‌ها
Акои варадро марҳамат вара медуне шепаланго. Вараша рақами ана 3 ва рақами ана 4. Акай фахр мада биги просра. Гап нест. Акай ҳамид. Рақами 1 рақами 7 ро вардай. Мерим. Акай збербан рақами 6 да вара гирифтад ака. Акай збер рақами 6 гирифтум. Рақами 5 рақами 2. Акай аминҷон рақами 2 ро вардай. Мерим. Рақами 5 акай элмад даҳамҷа рақами 5. Акай зберҷон 300 рубл ракета мекунем шебача. Рақами 5 акай элмад даҳамҷа акай элмад. Мерим далши. Акай фахри рақами 5 гуфтай. Акай попуҷон хушо шебача. Чӣ гапш акаҷони ма? Мерим далши. Акай фахри рақами 5 дудум та. Мерим. 5 ам соҳиб шудам. Соҳибш набоша, ва ба рақами фахри мету, соҳибш набоша. Шепаланго 3 нишон дорад, рақами 4 мерим. Ҳама каса хушони шерои на 1800 рубл бириш кадом мекунаша. Акай попури хушони шепалан. Мерим далши, на хоми шепаланго. Сабр бо. Акай сабр гуфти пони пас кай чхаля нафаҳмидум гуфти пони пас пафтор. Да бози пафтор акай сабр пафторай. Мерим. Не акай попуриҷон рақами холи шебача надорум акаҷон. Шепаланго 3 нишон дорад, рақами 4 мерим. Гап нест. Акай фахриҷон соҳибш пас накарда, соҳибш тоқа да вара пас карда мега. Кай бо шаша вара да соҳибш метем. Холи шуд ахир рақам метем. Мерим. Тамом да вара поли пас тура гап ёк. Мерим шепаланго. Акай ҳамиҷон 1 дорад 3100 дошти шебача мерим. Акай ҳамиҷон 3000 2500 дигар дум акаҷони ма. Акай збер 300 ракета. Акай зберҷон. Ба чӣ ракета кади акай збер? Ба чӣ ракета кади? Мерим. Акай збер ба номи ба айдишами оз айдишами ситага дер мея ва як мемесим шака. Чек шароит акаҷон. О акай билай салом алейкум хушон акаҷон. Ака пул домад, акай збер пул домад. Акай аминҷон. Акай аминҷон 200 рубл дигар 500 дошти акаҷони ма. Акай фахриддин рақами 5. Акай фахриддин 500 дигар 800 дошти. Мерем далши. Акай билайҷон шепалан ҳо ҷои холи надорум акаҷон да оч шаб бинависм шепалан мерам ай рақами 4 кадом мезан 1800 рубл ош шава. Рақами 4 10. Рақами 5 21. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 1 20. Гап нест. Рақами 2 акай аминҷон 20. Рақами 3 ки хиш да вара буд 20. Ана ки шепаланго вара бафкиншагай 20 ана и 21 ка шепаланго 21. 20 та мегирем, 20 та мегирем, 20 та мегирем, 20 та мегирем. Шепаланго 900 рубли вара. Акай билай месем вара медунем шебача вара 900 рубли шида медунем вара 900 шепаланго мерим вара. Шепаланго вара шуда 900 рубли мерим шепаланго. Вара шуда рақами ана 5 рақами 7 ай 6 мерим шепаланго. Ау вара шуда шепаланго вара медунем. Акаҷон 900 рубли вара меҷангем. Акое ки намедунам фахрин 4 пас. 4 пас кардиам мерим. 2 1 3 6 пас мекунем акаҷону. 3 дестер бафкам акай элмад. Акаҷон пас 2 пас. Мерим. Ҳам пас акаҷон чунин шепаланго. Табайни ҳар чон мекашем сабр каш. Ҳар ҷа мекашем шепаланго рақами 7 мерим. Акай сабурҷон ҳозир акай фахридин рақамаш метум акай алия акай билай махрид мерим. Ҳамин дидим сеҳ одами шепаланго акай сабр қати акай фахрин акай фахрин қати акай не охо акай попуҷон ҳич кадом одаги неста намешава шебача ҳич кадом одаги неста мерим.
بین هر تا بکش بود 900 تقسیم کنیم شی پلنگو بین هر تا بکش بود 900 تقسیم کنیم کجانو بریم دارشی اکای همیجان بکش بود 900 تقسیم کنیم تقسیم اکای همیجان چی میگه تقسیم کنیم و بکشیم بکش 5 شون 7 میکشیم شی پلنگو 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 بریم رقمی 7 رقمی 7 شی نمیشه اکای پوپیجان نمیشه رقمی 7 شی پلنگو 10 رقمی 5 10 10 10 آیسا میکشیم تو شی پلنگو یه دو رقمی 5 7 نشون دو همه کسا شما کردنو اکای علیجان اکای فخرین دعوا شد اکای علیجان اکای بیلای نه با اکای پوپیجان خودی اکای پوپیجان نمیشه درمال شی بچه حوز نمیشه شی لا استی پسشکن هیچ کدومادگی نیست دیگه نمیشه درمال هیچ کدومادگی نبود اکای پوپوری افیتا پیش کشی بچه جون 1 2 3 4 5 6 7 8 9 15 بریم رقم 5 11 رقم 6 10 اکا بو رقم 5 اکای فخرین اوش چاشی بچه بریم رقم 6 5 اکای فخرین دوارا اکای همیجون فرق کرد چی که فرق رو خیلی بودی شی پلنگجون اکای پوپوری جون خیلی اوشا اکای پوپوری جون فرق داره شی بچه هیچ کار رو وارد نکنید اکای فخرین رقم 6 سوی بوش گیرتگی اکای فخرین رقم 6 سوی بوش گیرتگی شی بچه بعد دوباره پول پاس داد انا داموزی پراتیک پول دارم بریم هر کس مثلا دانش اوشا بریم رقم 6 5 رقم 6 بریم اکای همیجان شیر پلنگ اکایون میگون که هیچ کاری آدمای خوشا نداره درو وارد ممکن نیست شیر پلنگ گاوه اکای همیجان پافتوش باشه بریم اکای همیجان 2300 دیگه دونه کجون اکای همیجان 906 بچه انا میمونه تا کجون 700 روبل دیگه اکای فخردین اکای همیجان اینجا وارد بود رقم تو دواره نبود رقم تو اکای فخردین درو وارگی بود دواره او اکای زد میریم اکای فخردین رقم 6 500 داشتی 1000 انا 300 میشه 2000 ای 2300 میشه 2100 دیگه نون میشه بچه بریم دارشی نه 1500 2300 ولی 2300 دیگه نون ای پنج کارپات کنیم 1800 ای 1800 پلوس 500 ولی اکای 2200 دیگه نون اکای امینجان ظهور 100 روبل دیگه نون اکای صبر رقم 6 اکای جون ما که بوشی شی بچه اون 200 روبل دیگه خودت هم بزنید بریم اکای دیشوجون 100 روبل شی بچه دوری اکای جون ما دیدم بزنید برافت رقم 6 12 اکای حسینجان خوش آمده رقم 7 20 همه کسا خوشون شی پلنگو رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 شی پلنگو بو رقم 1 اوش شمگه با 20 میمونه رقم 2 اکای حسینجان خوش آمده شی پلنگ نارد نیمکا جون دوبرو پجالا شی نار میشه رینا گلا دا او تا کنه که خونه سار کنه شی پلنگو بریم دارشی همه کسا خوش آمده می جنگ شی پلنگو اوچیت همه خون اکا اودا اکا فخردین یکی دیم اودا اکا علی سیم اودا اکا بیدن اکا پوپوری اکا حسینجان دا اوچتا برس میشه بچه اکا حسینجان دا اوچتا برس میشه تمام اکا حسینجان شی بچه سخن دا حرکت اکا جان سخن میکنیم که تمام گفت تمام میریم رقم از یک زده رقم دو میریم همه کنم موفقیت بود بوری پیش روی شی پلنگو میریم دارشی اکا ارماجون بیشتی کم کم بوزی که دواره بود رو اکا جان دواره بود رو اکای همیجون 2300 2700 دیگه نون اکا جان
اکه ارماد 500 روبل دیگر نموناکا اکه فخری 2100 دوش اکه نموناتا 1900 دیگر انا اکه امین جون 100 دوشی او میشیم اکه صبر 200 دوشی 100 روبل دیگر نمونا میره شه پلنگو رقمی 2 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 الو رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 اکه فخریجو بولگا از هزان زاکجون اکه فخریجون منشه پلنگو بور رقمی کشید بور رقمی هیچ کمی 20 تا اینجا کلوچی 21 داریم لابا که فخریجون سلام علیکم کاکا اکه فخریجون ای بلین 2000 دوری اکجون نه او دو فرات سینما کردم اکجون شاشه داو دادم تمام شاشه داو دادم روز میگه اکجون تمام اکجون ما 2000 او شاشه داکه صبر دادم 2000 سال دیگر مونده اکجون ما میرین دارشی خب شی پلنگو 21 20 همه گیریم این احمق همه گیریم اینا میگیریم برد رقمی 3 او شامگی میرم رقمی 4 او میگن شی پلنگو گلا او تا کردین که خون است تا کردین اما کتا شما شی پلنگو رقمی 3 رقمی 4 میریم اکه الماجون او شما شی پلنگ اکه الماجون او شما هر کی ما رو یا تا از اون برخوردار بود این شب ایماد او شما دست توپ اومد این اکه ایماد خیلی چند هزار بود 3000 بود چند هزار بود زمین زد میشه پلنگو او میگه شروع داد او میگه زنده باشه که پلنگو زنده باشه میریم دارشی اکه همیجون 2700 داشت 2500 دیگر میمونا اکه ارماجون 500 داشت کارتا داد اکه 900 دیگر دو رقم دوری اکه فخرینجون یا رقم دوریش رقمی 4 تا قایقتا اکه من 6 داره دیگه مینوس 6 کردم پاسه 2000 od نمونا اکه امیجون اکه صبرجون او میشه شیر فلان گپ تمام ایدیا گپ سر میکنیم اکه امیجون راکت هم میکنم بوجا دوام میتیم چون زایده نگیر چیزا اکه امیجون پولش بفکرم اومد اکه امیجون پولش اومد 200 روی که 100 روبل دیگهش میمونا میریم اکه پوپریجون او چه آدمه چوانه میتونه شیر بچه اکه امیجون 200 روی که 100 روبل دیگر میمونا کارت دوازی میبرم میریم اکه امیجون برگه بگم اکه امیجون 200 پارتوتی 100 نمونه کارت دوازی ارتاش میشه پلنگو رقمی 4 رقمی 4 21 بعد نیست رقمی 5 10 رقمی 6 21 او رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 اکه امیجون رقمی 2 اکه امیجون 10 رقمی 3 22 شی پلنگا بو رقمی 3 او شاگه میبره رقمی 4 او میگه شیروی نه زنده باشه شی پلنگا زنده باشه این گلا داو تا کریم اکه صبر پافتور اکه صبر بریم اکه صبر جون تگرم پلنگا نمیشه شی بچا اکه بگه مفید او قپلی کلام بو نده که خجون خب بگه از پلنگا امیجون پولو دوال اکجون خود تابور اکه امیجون 200 دوال یک خود تابور شی پلنگ افی تپش که موسم کن میریم اکه امیجون همون چک پات دما دیگه نه پارتون چک نه پارت اکجون دارکو نیست پولو تا پارت پرامو بوزی بود اکه امیجون چک نه پارت دیگه دما میریم
خفانمون رقم 3000 رقم 4 میریم با 22000 بریم. اکای معروف جونشتا اکای بلندو رقموز خولن ششه بچا بعد اکای علی خیت اکای با اکای پوپ اکای بایا پوپوری اکای حسینی اکای معروف اکای معروف شما دید اکای همی جون رقم 2500 و 2300 دیگر میمونه اکای علمت 900 و 1300 دیگر میمونه اکای فخرالدین جون 2000 و 2900 دیگر میمونه اکای صبر پافتوری تقاوز میکنه بچی تمام بچهای کمپی خود همین جبه اوتو شد دو نبودی o nabudi akajun chkhera kmoshkat akajun merin tamam rakam daha matomet sherpalango daha maton rakam metum akajunu mera saton akay sabr paftor nest az nachid akay sabr paftori au akay elmat zinda و shuksh omadi akay sabr nesay akay sabr ya burgan pursim kapkhok بعد سه odam akasuni jon بعد سه odam merin rakam میشه شد akay fakhridin metum اکای فخردین 1800 روبل دیگر میمونه دو رقم دادم پکاجون اکای فخردین با دو رقم میبریم اکای علی اکای اوکی اکای علی اکای انا بیلاین اکای پوپوری اکای میره با بچه کنم رقم 4 22 رقم 5 بعد اکای بیلاین ختی 20 رقم 6 20 اکای پوپوری جون بعد اکای بیلاین ختی رقم 7 12 رقم 1 20 رقم 10 اکای موجود داو شده نیستم تا 10 رقم 3 شیپالانگو 21 شیپالانگو bu رقم 4 o şamage با 20 زل میره و رقم 5 او میگن شروع اینا او میگن اکو من یا با چک همه خودم التماس دارم دیگه باید نه شیپالانگو تو پیش بدم نه کو ساخا آدمایی که پیش بدن اکادو من با خوندو بچه کمپین نبودیم میره شیپالانگو اکای علیای اکای بلاینای اکای پوپوریای اکای حسنیدینای با اکای معروفای بچه کمپیر بچه کمپیر مثلا با خوند بدون نبودی من چند شدم همین چهارم آدم خودی بچه کمپیر من با اوچت که خوند بدون نبودی شه بچه نبودی برای من کفوشی من شه پلنگو او میگه من دالشی او شام میگه رقمی چورا آخه بچه کمپیر میگم کی شیر پلنگ اوچت اومدم بود خوندمت نبودی خالی کنم نبودی اوچتا میگن شیر پلنگ جون برای می سودان در کورا اول به همون آدمایی که من خوندگیم همون هم نیستم اوت میدونید ازشون اکای همی جون 2300 2100 دیگر اکای ارما جون 1300 1100 دیگر میمونه اکای فخردین رقم زاد 2200 دیگر میمونه اکای همی جون دیم خود میره او میشی اکای سبب دوازی نیست میره شیر پلنگو یا اکای بلنجو یا بود واسه من دو گوته شه بچا یا بود دو گوته میریم رقم 5 رقم 5 12 رقم 6 20 رقم 7 10 11 بخشش رقم 1 شیر پلنگو او 10 گلا داو تا کردیم رقم 2 شدن سر کردیم 20 رقم 3 11 رقم 4 11 شیر پلنگو bu رقم کشید 20 سر نداریم 20 سر 11 همه گیریم این همه گیریم 20 همه مونیم 11 همه گیریم 11 همه گیریم 12 همه مونیم شیر پلنگو 300 روبل برا میتن شیروی نار براش شیر پلنگو دارم جنگیم اکاجون دارم جنگیم شیروی نار میریم شیر پلنگو دارم جنگیم میریم شیر پلنگو براش اکاجونو براش رقمی انا 6 رقمی 2 اکای فخردین 4 برا اکای حمید یک هفت درو وارده میریم اکای حمید رقم یک هفت اکای فخردین رقمی 4 ادامه برادرو مرحمت
Akay Ermat همینجا Akay Ermat میره شروع نه Akajono varame duruyor şel palango ya takala odam uz vakt rakam خولمش odam میبری şel palango varame duruyor şeruy نه Akajono gab taun 35 şel palango şel palango 35 vara Akajono hiç kanıda şeruy نه rakam 35 da vara Akay fakhrin şaşay çora da vara duruyor şel palango da vara hiç kaname duruyor şeruy نه da vara hiç kaname duruyor şel palango da vara Akajono varaش ده رقم 35 da vara خلی ay 300 rubli 300 rubli aka tamam 35 da akay bilen afol میکردیم akay bilen رقم 35 گاب نشه خب من شپالانگو 35 da akay bilen afol میکردیم شپالانگو 6 نشون ده رقم 7 میریم اما میگن شروع نه 1800 rubl kazanıp olduğunu bu çime satın şepalangو 1800 rubl nun da yani fark نداره просто برای شما میگم پول واسه شما میگم بزنین مثلا کنم حالا پول میری اکه همین در رقم درو اگر در رقم دوری میری او زنده باشه شپالانگو زنده باشه گلا دا او تا کردن شپالانگو کفون تا کردن میری دارشی رقم 6 نشون رقم 7 میری شپالانگو کاس میدن او شوا بریم اکای همیجون 2100 داشتی در رقم کدرو رقم 1500 دیگر نمونه اکای فخردین رقم 4 اکاجون 1900 دیگر نمونه 2200 داشتی اکای بیلین پول جمع اکاجون من اون اوش 1 2 3 4 5 6 7 شی پلنگو همتون برد بوری کدام میدن او شما میره من رقمی 7 رقمی 7 اکای بیلین دامجه تماشاگرسی رقمی 7 شی پلنگو 12 رقم 1 رقم 1 11 رقم 2 تمام اکای بیلین پول دوم رقم 2 اکای همینجا نیمو 21 بعد نشه falan رقم 3 اکای بیلین رقم 3 20 پاری رقم 4 رقم 4 20 پاری رقم 5 11 پاری رقم 6 خوکی خمید دا شی پلنگو بور رقم 2 اکای همینجا نکنه رقم رو میزنه 11 20 11 توری اکای همینجا او شما 21 زد میریم اما بگیم اکای بیلنجان شی پلنگ رقم خولی کشه زنگ میزنم اکایون زنگ میکنم همین خولی شد اوشیا دوما زنگ میکنم زنگ میزنم توی حرکت میکنیم بازی میکنیم شی پلنگ میشه شیرینا میریم دارشی اوکی گام سکجون اکای همینجا او شی تاشه باشه تک تک او سنی تک زد میریم دارشی نه کومینو رقم 2 رقم 3 میشه پلنگو او اکای حسنی شی پلنگ همینجا اکای حسنی شی پلنگ همینجا در کجون میریم دارشی زنده باشه شی پلنگو گپ تمام میریم اکای بی تمام اکاجون میسیم اوچا بعد همین میرسه اکاجون میسیم اوچا تو میرسه شی پلنگو بیجونا میریم اکای همیجون رقم 1 رقم 7 شی پلنگ 1300 دیگر 1500 داشتی میریم دارشی اکای ارمات رقم 3 رقم 5 اکاجون 1100 دیگر نمونه میریم دارشی اکای فخردین 4 6 اکا 1700 دیگر نمونه میریم دارشی انا گلا دا او تا کردیم اکا همینجا رقم 2 اکا او بودی 1700 دیگر نمونه میریم دارشی او میگه میشه پلنگو همه توندا برد بوری رقم 2 رقم 3 میریم رقم 3 او سی رقم 4
11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 شیپالانگو گلا داو تا کنیم 7 برابر 21 بعد نیست رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 شیپالانگو بور رقم 3 اکر اوش میگیم با 31 با 30 تا است میره رقم 4 اکر ماجون اوش شیپالان میریم دالچی Oşiratı bulma konu akay Aliya akay bafkın mesela akay bilayna akay popüler akay husnidin yani akay popüler bafkın husnedsen akay bilayna ama akay husnidin bu tamam. Yani avu magen şey falango avu magen zinda boşa şöyle ne zinda boşa. Ha makasa şomalı şey falango gıla da o takani kapı takani. Böyle şey falango rakam ise rakam çormeli. Hep oştun şan şöyle ne kadın mezan şuna hadi can ki sefer kurban sana verin. Akay Nazir au شما لکجون akay Hamidjon 1300 داشتی 1100 دیگر نمونه کارتی 300 akay Ermad 900 داشتی 1300 دیگر نمونه انا akay Fakhridin Jon 1700 داشتی شپران 1500 دیگر نمونه akay Hamidjon 1700 داشتی 1600 دیگر نمونه من شیپالانگو رقم 4 رقم 4 22 رقم 5 شیپالانگو گامنس رقم 5 20 رقم 6 11 اکای علی جون همینجا اکای علی جون رقم 7 او 31 رقم 1 20 رقم 2 شیپالانگو 11 گامنس شیپالانگو bu رقم ای بلی یعنی چی bu رقم 3 شیپالانگو دا bu رقم 7 میرم رقم 1 akay Hamidjon şepalan bu davasa bire sakıtal metin şepaçan vereyim akay kenmiş akay Ali Hamidjon akay Ali akay Ali Hamidjon akay Ali tam boşa akay Bilay akay Ali Hamidjon akay Ali tam boşa akay Bilay xavay davayı bazan bizanı barı bizan بعد به akay putu akay zili ne şepalango Devam akay Hamidjon 1600 داشته بچه‌ها بریم دارشی او میگه رقم 7 رقم 1 میریم akay Hamidjon 1500 دیگر نمونه کارت زد 1100 داشته akay Ermad 1100 دیگر نمونه akay Fakhridin 1300 دیگر نمونه کارت دوری akay Hamidjon bulamadan بازی 1600 رقمش میکنه میریم akay Ali همینجا akay Ali نه bu şakacın akay Bilay dametim میریم akay Ali neyse akay Ali دیگه میپرسیم akay boş هم دیگه نمیتونیم مقصد میگیم neyse akay Ali neyse میتونیم akay Bilay akay Bilay رقم درامتیم akay Bilay ya رقم دو مخولش اگر بگیریم تاکجون tamam Bilay akay نمره داد akay Bilay دادیم گرم تاکجون خب بریم رقم 2 شیپالانگو اوچیا علی شد تمام akay Ali neyse akay Bilay دادیم akay popuriya akay husnidin akay معروفه akay بچه کامپی بریم akay Olimjon خطا داوش شامل akay Olimjon ama akay pula parta pul şapartum böyle şipalango akay Bilay'dan bırak gireyim akay Fakhridin akay Hamide akay Ermad ben gelme akay husnidin şun buzungar garani buzum etmem akay Olimjon'um ganda buzungar ise akay Olimjon da o çadar sagim takacağım ben yani do adam xti pafto tamam akay Fakhridin pafto şey بچا ama pul akayla yapar ama şansım akay Fakhridin Jon şey بچا 1300 ruble geldi ona dikata da buzuyay benim dalşi akay Bilay'la pul şoma 500 ruble دیگر şuna بریم الان ما akay و کوفته سام چخالی کنیم و پلش پارتویم پلش
برنامه پرسش کردیم. شی پلنگو رقم 7 زد رقم 1 بریم. او میگیم رقم 1. رقم 1 21. رقم 2 اکای بلایند 11. رقم 3 11. رقم 4 22. رقم 5 10. رقم 6 20. رقم 7 شی پلنگو 20. اکاجونو گپ تمام 22 با 22 رقم 4 با 22 زد. میرم رقم 5 حاجی بابا جان خلاص از دیگه گپ سر میکنه نه حاجی بابا جان خلاص نه فهمون او شابال اکاجونو میگن او شاد اکای فقدین اکای اوزبیجان شام میگم لیز یک گرینبیت کردیم خیلی بازی کردیم شام خود ساعت چند میتونم اون شو بریم شام بریم زنده باشه شی پلنگو زنده باشه هم مکتب شما شده نه هم مکتب شما دید ای دوست بیا که همدار کنادو بریم نه کامینون شده نه شی پلنگو رقم نیمی 14 رقم 5 بریم او شوا زنده باشه بریم اکای همیجون 1500 باشه 1300 دیگر نمونه اکای ارمان 1100 باشه 900 دیگر نمونه اکای فخری 1300 باشه 1700 دیگر نمونه کارتات زد اکای بلنجان 400 دیگر نمونه دریم خود میروا بریم شی پلنگو رقم 5 21 رقم 6 شی پلنگو 20 آنها رقم 7 او 3% انقدر او شواه که رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 شی پلنگو بو رقم 7 او شواه شی پلنگ میرم رقم 1 اکای واربارا سلام علیکم شما اکاجون نارو میرم میره شیرین اون میگیم اگلا داو تا کردن که فون استاک شیرین بریم دالشی ها مقصد شما شی پلنگو ها مقصد شما دین اکا می جون تو دا واتساپ بنویس اکاجون بنویس ابو برای بکنم ای بلی دادا سندو طرف از میموندم دیلتون دور میره پلوچی سگان کو ای ساکشو شوهای اگه خدمت نیور شما میدیم اگه خدمت دور نرم میریم اکا همی جون رقم 7 زد اکاجون 1300 باشه اکاجون 1700 دیگر نمونه اکای ماجون 700 روبل دیگر نمونه اکای فخردین 1700 باشه 1500 دیگر نمونه اکای بلنجون 300 روبل دیگر نمونه برش پلنگو نویسم تمام اکا نویسم باشین حوض میدونم کتاب میکنم این اکای میجونم نموش کپی کبال کنم اکای همینجا 1600 بود این اکاجون پول دراف اکاجون رقم 1 اکای همینجا خوشم میشه بچه ها زنده و سلامت باشی رقم 1 با توخ اکاجون ما 12 این نرد بینونم رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 او 31 نرد بینون شیر پلنگ رقم 6 10 رقم 7 شیر رقم 7 21 شیر پلنگا بول رقم 5 او شمگه میرم رقم 6 زنده باشه شیر پلنگا او شمگه اکتر او شما شیر پلنگا اکتر او شما بریم دارشی اکتر همی جون پلو دراف شیر پلنگ پلو دراف زنده باشه زنده باشه همه کسا خوش آمده شده نه همه کسا خوش آمده بین شیر پلنگو رقم 5 6 رقم 5 رقم 6 بین شیر پلنگو رقم 6 5 با 31 میلیون کیلومتر شکار میلیون پیونه با 31 شکردن تحریم نگاه میره بریم اکای همیجون 1500 دیگر 1700 باشه اکای ارمان 700 باشه 1200 دیگر کارتات زد
Акай фахри 1500 1300 دیگر نمونه акай билайн 300 200 рубли دیگر نمونه اگه اون کارتن از داخل ما میریم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 شیپالانگو 11 شیپالانگو بور رقمی 4 او شانگه و 22 زدن میریم رقمی 5 او میگه شیروی نه اکه فخردین جان شیباچا او شیچا شیر نه او شیچا بلا دادیم با دستی کارتور اکه فخردین کارتور بکنیم ما زاینید انا ها اکای اسمون ایش کی باشه بو این هر روز یک کسی بکنیم همین اکای اسمون خیلی ورور نیستی بو بریم من شما رو زنده تو میشناسیم شما شیپالانگو او شابال شیپالانگو بله او شیپالانگو او شیپالانگو میزنه شیپالانگو بریم رقمی 14 رقمی 5 شیپالانگو این نرخونم گلا دا او تا کدیم کفون کفونا سر کدیم گلا دا او تا کدیم کفون کفونا اکه همیجون 1300 دیگر بمونه آنها اکه ارماجون 100 دیگر بمونه آنها اکه فخری 1300 1700 دیگر بمونه کارت زد اکه بیلانجون 200 100 روبل دیگر بمونه بریم رقمی 5 رقمی 5 20 رقمی 6 شیپالانگو او 22 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 شیپالانگو 21 رقمی 3 شیروی ناکی باشین خاک که کنگ 21 رقمی 4 شیپالانگو رقمی 4 20 22 شیپالانگو 300 روبلی وارا اکادیونوی ما 300 روبلی وارا او میگه میدونیم 300 روبلی شیپالانگو 300 روبلی وارا دمه جنگیم بریم شیپالانگو 300 روبلی وارا شانس نشون 7 بریم شیپالانگو او اکای بیلان 2 وارا یا اکای بیلان دمیجا بدن که میریم شیپالانگو اکادیونو وارا رقمی 6 رقمی 2 اکای بیلان رقمی 2 اکای حمید رقمی 7 بریم اکای ارماد بافکر اون بازی دا نیست تماشا میکنه کل یا میدونم میبرویا اکای فخری رقم دوباره میدونه 4 پاس وارا داشتم کو بریم شیپالانگو رقمی 3 دوباره خالی بوده پلیسی وقت شما دختره شیپالانگو رقمی 3 5 4 دوباره خالی نیست نگم که 3 5 4 بریم شیپالانگو این فخری اکای فخری دا پیشی شرمنده میکنی بریم 3 5 4 دوباره خالی مون شیپالانگو 3 5 4 دوباره خالی مون شیروی نار میریم اکای حسنیدین اکای علی اکاو شیپالانگو دوباره 3 5 4 خالی مون بخدو اکای علمات جدا اکای علمات جو 5 وارا اکای حسنی گفت 5 بودو گابریس اکای حسنی جو اکای 5 درو آدم 3 و 4 خالی مون شیپالانگو 3 و 4 میریم اکای حسنی جو راکت هم که 500 میشه بچا میره داشت با بریم شیپالانگو رقمی 3 و 4 مون خالی مون دوباره 3 و 4 میریم تایم میریم هیچ کنه باشه شیپالانگو 3 و 4 هیچ کنه گرفت 6 نشون داد برای رقمی 7 بریم 1 2 3 و 4 هیچ کنه گرفت 5 6 بریم خیلی نگیرین شیپالانگو چیکاری کنیم نگیرین نشه دارم 1 2 3 4 5 6 اکا همینجا اونجا ده کاری شی باشه کشیدیم با گفتی شیپالانگ یک سوال شما اینجا ضرورت میکنید رقم بگیرید اکا همینجا بعد کشیدن گفتی بریم اکا بیلاین بریم اکای بیلاین رقمی داره درو اکا 1000 دیگه پارتوسی دیگه 100 داشتی انا 800 رو دیگه دیمونا اکای حمید رقمی 700 رو وارد اکا جون ما 1300 داشتی 1000 او دیمونا اکای حسنی جو راکت هم میکنه شیپالانگ اکای حسنی اکای حسنی راکت هم میکنه اکای حسنی پول شما اکا جون 700 روبل دیگه اش میرین داشتی اکای حسنی پول دوما 1000
700 دیگه در دست ما دو رکه جون رقم خودش فقط رقم میتونم بزرگ کنیم بریم شیپالانگو 1200 روبل اوشا کدوم میزنه رقم 7 بریم کم ترمیش رو که همینجا میدونم اومده دیر کردم رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 5 21 رقم 6 خود میکنه شیپالانگو بو رقم 7 اکه اوشاگه اکه حمیده و 23 مونده کارتو من شیپالانگو میریم رقم 7 رقم 1 میریم اکه همینجا 1200 روبل یک بود رقم مخوری بود اوش شاشه باشه میریم درشی تینگدان بوشین بله پرینسیس میگه اوش شوا بله شیپالانگو اوش شوا میرسیم اوشا تمام بونا خون نبودم اکه علی نبود اکه بلای زدیم اکه پوپوری اکه موسیقی نه میریم پوپوری بافکی میرسیم اکه موسیقی اکه اودان خودشه باشه جدا میتون خوریش ها رقم میتون میجنگی شیپالانگو رقم 7 رقم 1 میریم هم مسعودا بود بوری پیش روی موفقیت در کارتاتون شیپالانگو حصول میکنیم اسپاندود میکنیم در اسپاندود در تمام کارتمون بزنم میریم اکه همیجون انا 1000 دوشه 1200 2000 میشه 2200 میشه کارت هم میدونم 2000 اون اکه همیجون اکه ارماد 700 روبل دیگه دونا اکه فخردین 1500 روبل دیگه دونا اکه بلاین انا 700 روبل دیگه دونا میریم شیپالانگو همین بازی از فیزیکی دوباره شیپالانگو میدونیم رقم 1 رقم 1 10 رقم 10 اکه بلاین مو 22 رقم 3 20 رقم 4 او 33 اوشا و شیپالانگ رقم 5 21 رقم 6 20 رقم 7 شیپالانگو خاکی خنده شروع نبود رقم 4 اوشا میگه میون 22 را شکسته میریم رقم 5 اوشا شیپالانگ اوشا گلد او تا کنی که خونه ساکه شیپالانگو زنده باشه شروع زنده باشه اما تک شما دید گلد او تا کردیم که خونه سا کردیم شاو خو بدون سری دیولی پیشتا سا همه خزم کی نبال خوای کرکدید انا ها نه شیپالانگو رقم 14 رقم 5 بریم همه تا بود بوری موفقیت شیپالانگو در بازی تو گپ تموم دیگه گپ سر میکنیم شیپالانگو گپ تموم میریم اکه همیجون 1800 او نمونا اکه ارماجون 500 رو دیگر نمونا اکه فخردین کارتا داد 1900 دیگر نمونا اکه بیلانجون 600 رو دیگر نمونا میریم شیپالانگو کس بگه اوشتا رقم 5 رقم 5 شیپالانگو 20 او رقم 6 20 رقم 7 22 انا ها رقم 1 شیپالانگو یک کمی کشم قاوریستان رقم 2 خاکی خدمت شیپالانگو رقم 3 23 رقم 4 شیپالانگو خاکی خدمت شیروی نه بور رقم 3 اوشا میگه با 23 زد میرم رقم 4 او میگه اکا ارماجون اوشا شیباچا اکا ارماجون اوشا میریم اکا دسته خود دیگه میشه باکتیرون ساعت دوشا یکنا رقم میکنه شیپالانگو خود دو 20 میریم یا پیشین هم میخونیم اگه اون چودک میکنه شکمه کسیه میکنه شکم بیسه قواتی کود میره ایکنا و دوام میتونه شیپالانگو چکر اکا مسئلیت ما چکر فکری ما چکر فکری ما میره شده نه اوش شاید میره زیده اوشین میریم رقم میشه داره رقم چون میریم اوش شوا اکای همی جون 1600 دیگر نمونا اکای ارمان
900 دیگه 500 کارت زد اکای فخری 1900 1700 دیگه نمونه اکای بیلانجو 600 500 رو دیگه نمونه بین شیپالانگو رقم 500 رقم 4 میره رقم 4 رقم 4 20 پاد نخورم چیکار کنم خودم جا رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 شیپالانگو او 21 رقم 2 رقم 2 شیپالانگو خاکی خنک رقم 3 ریشایشی رقم 3 21 شیپالانگو 21 21 اینا میگیریم 11 میگیریم اینا میگیریم اینا میگیریم شیپالانگو میجنگیم 300 روبلی برا اکای پوپولی رقم خولنش رقم خولنش شه بچا رقم خولنش بریم اکای همین جوش ده هفته میگیریم میگن اینا گرفته میشه بریم شیپالانگو واراش رقم 1 رقمی انا 3 اکای بلایند همه کسا خوش اومدید تمام اکای حمید رقمی 7 اکای بلایند رقمی 2 میریم اکای فخرین 4 و 6 بتای 6 اکای اخشنه اکای فخرین 4 و 6 درو واردای میریم اکای 5 میتون دا اکای امیجان ظهورو اکای امیجان ظهورو رقم 5 اخیر سوی بشنستای میریم راکت ها اکای امیجان راکت هم میکنه اسکا با ایفیت اکا همین رقم دی راکت اکا چک در کنه تکان خودش میویا ایفیت ها پیش که باکا جو میریم دو شیپالانگو رقمی چند نشونده یک نشونده رقمی دو میریم اکای پوپور رقم 5 دوباره دو رفت شیباچا دوباره دو رفت پیش ایتونه تافی ایفیت ها پیش کن او مگین شیپالانگو او مگین او بو پرنسیسا کپی ای پرنسیس هست ای پرنس هست بو همین دختران رقم یک نشونه رقم دو میرین شیپالانگو سومی هم میره دیر میره چیپا آخی باید کتنه پارتی برای همی میرین اکای همیجون رقمی 7 اکای همیجون 1600 1300 دیگه نمونه اکای بیلان شیباچا 200 روبل دیگه نمونه کجا ما اکای فخردین 46 1700 1300 روبل دیگه نمونه اکای امیجون رقم 5 پول دا کجا اومد افکرم پول دومات او نمونه شیپالان کادو میزن 1800 روبل دیگه شو شیپالانگو کادو میزن شیپالانگو 1800 روبل او شوا ای او میگیم میرین شیرینا یا برگا میخونم اکای همیجون رقم 1300 اکای بیلان رقم 2 اکای بیلان رقم 2 دیگه اکای فخردین 46 1100 دیگه نمونه اکای همیجون رقم 5 او نمونه میره شیره نه اکای امیجون اومدی اکای امیجون رقم 2 میکشون شیپالانگو پس بزن او شوا رقم 2 اکای بیلان رقم 2 شیپالانگو خوکی خنک 11 رقم 3 اکای ایرماد رقم 3 20 رقم 4 اکای رقم 4 شیپالانگو 12 رقم 5 اکای آسمانجون او چپ میگه بدون بازی میکشه بچه ها رقم 5 اکای امینجون رقم 5 20 رقم 6 اکای فخردین رقم 6 11 رقم 7 اکای انا حمید رقم 7 10 رقم 1 11 یه بچه چی گپ شد 21 20 10 هم میگیریم 11 هم میگیریم 11 هم میگیریم 20 هم میمونیم این هم میگیریم شیپالانگو نه یک عثمان جون داوچا دو سه آدم دیگه شه بچا والا 600 روبلی شیپالانگو والا 600 روبلی بریم این توریه چاشو 20 بریم شیپالانگو
4.22 4.22 چالی 4.22 نبوده بریم شیپالانگو براش رقمی است انا 3 رقمی انا 4 و 5 5 و 6 اکای حمید رقمی 1 7 درو واردای میره شیپالانگو 600 روبلی برای اکاجونو اکای بیلان رقمی درو واردای بریم اکای ارماد رقمش دواره اکای فخری نمیدونه رقمی 6 4 تا شیپالانگو رقمی 4 دواره خولی مونده اکای فخری رقمی 4 3600 روبل کسی دارم او شیپالانگو بریم سه نشون دارن 4 میکشن شیپالانگو اکای بیلان جون دوستا دیگر اکای تمکنی اکای همیجون پولی خود میرسه من شروع نه دالشی او میگن شیپالانگو او میگن من شیپالانگو زنده باشه شروع نه اکای عثمان اگه مربوط کرده نیست اکای عثمان اکای عثمان اگه مربوط کرده نباشه چون بازی نکنه خوب است بازی خوب نشه بچا مقصد وقتی میشینه کفات میسوزه بریم تاکشون نکنه بازی نکنه بریم شیپالانگو رقم میشه نشون داده رقم 4 میلیون کدام میدن 3600 او شوا او میگن شیرو اینا بریم اکای همیجون 1300 100 روبل دیگر نمونه اکای بیلان 600 پارتی 200 نمونه اکای فخردین 1100 500 روبل دیگر نمونه 1 2 3 4 5 6 7 3600 روبل او شما کدام میدن شیپالانگو من شیپالانگو اکای بیلان همیجا دایی اکای بیلان دمیجا باشه کفون سر میکنیم او ما باشه وقتی اکای بیلان دمیجا باشه کفون سر میکنیم من اکای فخردین بریم رقمی 4 شیپالانگو 20 رقم 5 اکای امینجون افکرم 20 رقم 6 اکای بیلاین اکای 6 رقمی فخردین اکای فخردین 21 دو تا پاره دیمون رقمی 7 اکای حمید 20 رقم 1 اکای حمید 12 رقم 2 اکای حمید رقم 2 اکای بیلاین پاری 11 رقم 3 21 ای پاری ای هم پاری شیپالانگو ای اکای پاری 1800 براش دیگه نریم 6 خاطر رقم 3 والا اکای همین دیگه رقم 1 بود رو بریم شیپالانگو والاش رقم 6 رقم 3 اکای حمید رقم 1 چند درو واردن بریم اکای بیلای اکای همیجون پاس میکنی شیپالانگو پاس میکنی شده نه بریم دو پاس واردن گام نست اکای بیلای جو 1800 اکای همیجون 1800 پاس کنه اکای باید نمیشه کس میکشم اکای بیلای درو اکای حمید درو ماد یک ادام درو ماد 1800 پاس میریم یک ادام درو ماد خیلی کس میدن او شاگردی میریم کاروچی 6 نشون داد 7 میریم 7 میریم سه خطی 6 هستی میری اکای ای باید نیست اکای فخردین او اکای هم بدونم میبوره میره
Ака Ҳамид пул домо. Як намера вақтӣ. Ака Ҳамид хати рақами 6 ягонсум мерем мега. Акай Осмон да 1800 рубла медурой, мешава будурой. 1800 рубл. Акай Осмон, агар будурой мешава будурой. Як одам уже дар омадагиай. Медем чӣ фаланго. Гап тамом як акай мекунем. Кай надурой ягани. Медем дарши. Шерпаланго ду тақсимиш мекунам акаҷоно. Шерои на. Барои нишон дод рақами 7. Ин рақами 6. Рақами 7 мем не. Рақами 1 мерем шерпаланго 1 3 6. 1 3 6. 1 3 6. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Мерем шерои на. 3600 میشه 1000 بکنم 4600 ویش کدوم میدم اوش شوا شیپالانگو بدون دالشی رقم یک اکای حمید خطی رقم 6 میره اگه اسمی اکای حمید خطی رقم 6 اکسی میره مرا اگه نه بگیم من میکفون رقم خطی رقم مدام نه رقم یک او 31 رقم 3 پری 11 رقم 6 21 شیرپالانگو بور رقم 21 اکای حمید اوش 4 ریسک کردی در اومدی 4600 اوش 6 شیرپالانگ مونده کارتو من همه سیاه در جمعه است نوست خیلی چای میریم اکای حمید جون کا التماس برای که ما یگان ستارهایی کشیده باشه فقط روی میکنه ایست نمیبری یگان ستارهایی کنیم یک خطه به 3000 ستارهایی که اکای حمید جون 1600 تا بازی اون موجود شد میریم شیرپالانگو اوش شواکا اوش 4 ریسک کردی در اومده اوش شواکا میریم دارشی اکاجونو شیرپالانگو باید ایکون امی کنم میکشیم 230 تومن میکنیم میخیزم اکاجونو همتون بخششی شتوبی اصل مو خدایش کشیم خزانه شما اکاجونو این ساعت شده قریبی اصلش هست خزانه شد میریم یا از رقم دومه شیرپالانگو اوش شوا اکای همیشه بچه اوش شوا با 31 زدی اکای حمید نیاز اکای عثمان جون نمیشه بچه میشه اوز جون نیست اوز خوری شا گب نیست اکای حمید 4600 میشه 4700 میمونه 4500 روبل دیگه اینجا اکای ارماد 700 روبل دیگه میمونه اکای فخردین 300 روبل دیگه میمونه اکا جون اکای بیلنج 100 روبل دیگه میمونه اکا جون شیرپالانگو ای همه تو بخشش میگن که بر نماز نگو که من کار دارم بر کار بگو که من نماز دارم خدا نگهبان همتون تیچنی دو نهای دو دهشی ساعت دو بیست دو سیده در جواب میخریم اکادون خدا نگهبانتون دو سیده با میخریم او شیرپالانگو گپ تمام حاجیبو رفته سر
شیرپلنگا همه کسا خوش آمدین. شیروی نار همه کسا خوش آمدین. بریم که اکسیژن یا شیرپلنگا همه کسا خوش آمدین. شیروی نار اکای بارنی همه کسا خوش آمدین. شیروی نار خوش بود چی بجای ایدشم رو من بفکرم. اکای فخری دینه. بریم اکای جان خوش آمد. اکای نوزیمی، اکای حمید، اکای ارماد، اکای فخردین، اکای بلند جوشین شیرپلنگو. بریم اکای بوزه دوام ettim گلا دعوتا کردین که خونه سار کردین شیرپلنگو. یا پدی سکنم اکودا اکای بلند اکای فخردین جوشین اکای دلشوجون خوش آمد. اکای دلشوجون همه کسا خوش آمدین. شیرین همه کسا خوش آمدین. او اکای ارماد همینجا. اکای ارماد جون خوش آمد. شیرین نار بخشی همه تفرین کام تا دی کن خمش کام سی کن نکنه کشته بود مخدوم. بریم این اوز اکا همه میوین شیرپلنگو. اکا همه میوین بوزه دوام ettim شیرپلنگو. بوزه دوام ettim. اکای ارماد جون 35 اختر جون 700 رو دیگه دوری کارتا تا بوزیای اکای حمید همینجا. اکای حمید او اکای حمید جون خوش آمد. شیربچه اکای حمید همینجا بدای. بریم اکای حمید همینجا از نشیر. اکای حمید جون دو کارتا تا بوزیای 4500 دیگه نونا. اکای ارماد 35 اختر دو کارتا تا بوزیای 700 دیگه. اکای فخردین 46 دو کارتا تا بوزیای 200 دیگه 300 دیگه. اکای بلند رقمی 2 100 دیگه نونا. او اکای حسین جون خوش آمد. اکای موچه اکای پوپوری اکای حسیدین. بریم همه اکای از هم زنوشون قبل اکای حسین جون شیرپلنگ قبل دین 700 رو میخواد دوری شیف خیلی باید دیگه بازی نمیدروی اکای او بگو اخی نه اکای بلند هم زن میزنه شیرپلنگو. آدمایی که بحث کارتشون نبوزی هستن ما زن میزنه که بدونن دانش بوزی بریم شیف او اکای جون بدروی یک کارتا تا بوزی درو وارگی 100 رو دیگه موندگی شیف شما بوزی بودن میگم بدرو اکای جون مرده. خوب شیف برین شیروی نار همتون برور همتون موفقیت همتون پیشروی. اوچیاتو هم میخونم میخونم همینجا شیرپلنگو اوچیات اکای پوپوری اکای حسنیدین و اکای دلشود. اکای دلشودیان دا اوچیات رسید به جنگین بار. میره شیرپلنگو رقمی 1 زدگی بود برای اخیره رقمی 2 میریم. رقمی 2 20 همه کسا خوشون شیرپلنگو. رقمی 3 20 رقمی 4 انا ها 10 رقمی 5 شیرپلنگو 20 رقمی 6 رقمی 6 20 اکای حسین جان از بشه شیربچه رقمی 7 22 بعد چند کمی فقط بوزی شیر نه رقم 1 رقم 1 22 شیرپلنگو 300 روبلی ورم درویم اکای جون 300 روبلی ورم جنگیم شیروی نه
мерем акои беруна акои дуруна 300 рубли варами 7 як вара каши паранго 7 акаи ана ҳакимай аҳмидовӣ мерем ши паранго вараша рақами 7 рақами 1 акаи фахри рақами 6 дуру вардай мерем ши паранго акои барадуру марҳамат вара акаи ҳусни биёда варам дуру мухнеш канед акаи билай рақами дира дуру вардай мерем 35 пас карда вара ши паранго 35 пас кардиан мерем акаи билайҷон 200 рубли хизр ракета мекишед бача ши паранго 35 4 холимон акаи ҳусниддин рақам бутун да вара як берем думаде хай то одаму ҷамъ меша мехела 35 мада биги акаи дилшод 35 да вара бигирем 35 то қада вара да бози прасои соҳиб дора мерем ау мегем ши паранго ау мегем акаи дилшод селама биги оля акаҷо акаи акус ниҷо мерса акаи дилшод чӣ мега яки муаккал эсма трафус мегуфти акаи дилшод рақами 35 да вара бутун буд 300 рубли мерем дарш ау мегем шерӯй на ҳама қиса хушомада мегаси набошад акаи ҳусни метавонед мерем шерӯй на рақами ана 6 шуда дуромад акаи акаи худа хина каши паранго акаи дилшод рақами 35 да вара бутун буд 7 як вара 7 нишон рақами 1 меши паранго 1 2 дуромад 3 дуру вардем акаи ҳусни да акаи дилшод ҷавоб те эфиршка хояш мерем 4 5 мо холимон ши паранго 4 5 мо холимон 1 2 3 4 5 6 о худо ва шукр мерем акаи ҳусниддин шерпаланг 700 дошти 400 рубли дигар мемонад мерем дарши акаи фахриддин рақами 6 оо шидем акаи биланг шебача ки рӯй кард и ака рӯй карда дер кард мерем картра асла кашем акаи биланҷон пура рӯй карда акаҷони ман 100 дошт акаҷони ман 300 рубли дигар мерем акаҷоно не акаи дилшодҷон фарёд кардам шербача ҷавоб надодӣ акаҷон чӣ ман гуфту 35 да вара медурӣ ман гуфтам эфир ту қафоа чи на пули то мада вада чиқали килма куматира ҳар шуте вайда акаи ҳусниддин сера намегирӣ кулоба пеш акаи ҳусниддин сера намегирӣ акаҷоно шепанго медонам акаи дилшодҷон акоам эфира пя не ташаббус кунам ҳардиша аху ту як рақам дорӣ рақами 3 4 холия шепаланго мерем агар не акаи ҳусниддин 700 мондагия шебаша 3 да акаи дилшод метавонам акаи дилшод рақами 3 айхид акаҷон акаи дилшод рақами 3 айхитай акаҷоно акаи дилшод рақами 3 айхитай расма 300 рубли дорӣ мерем шепаланго мерем ау мегам ай рақами 1 акаи дилшод рақами 3 айхитай шебача рақами 1 рақами 1 22 рақами 2 11 рақами 3 акаи дилшод рақами 3 10 рақами 6 10 рақами 7 шепаланго хоки хунуд херода бу рақами 1 акаи ошамага мерам мондаи картон рақами 2 акаи баҳридиҷон хушон шебача акаҷон кам тарак дер кадишена акаи нозими салом алейкум мерем дарши
акадион эфира пеш мекунем шерпаланго эфира пеш мекунем бозира медавонем вараш дета удаму да холи монде сарахаму акао эфира пеш мекунем 4-6 пафтор акай фахридион ракета мекунем шерпача 4-6 пафтор буша мерем дарши акай дилшоҷон 3-5 соҳиб дорад 5 ё давози прансои соҳиб дорад мерем акай дилшоҷон давози прансои соҳиб дорад шери на давози прансои соҳиб дорад акаҷон то хадавара холид до 3-5 тамом акай ҳакимҷон 5,500 меша 5,300 ана чанд кас омада буд вигиш 1200 акаҷон 5700 ана ки дурмад як кас дикас секас 5200 4700 5700 5500 мемона акаҷони ман ош шавад акай ирмак ана 500 дигар мемона акай фахриддин ракета акай билай шебача 200 рубл дигар мемона берем акай 500 ракета акай фахриддин пули дома шебача мемона ана 300 рубл дигар мере шефаланго акай дилшоҷон бале акай дилшоҷон 300 дигар мондагиан мерем рақами 2 11 ҳама каса хушон шефаланго рақами 3 10 рақами 4 300 ака чанд 500 ман хита 500 ҳисоб кардам акаҷони ман хиёл 500 пафтаги бале агар 600 пафта будад да у кон сад дошти 700 400 300 дигар мемона акаҷон вақта хиёл 500 пафтаги рақами 4 20 мерем шефаланго рақами 5 11 рақами 6 20 рақами 7 11 акаҷон пул мепартоем береса ки чанси мепартоем рақами 1 22 анаҳа шефаланго бу рақами 1 ака боба 20 мере шерина дарши боши менши акай ҳамида ош шава даст шома шебача даст шома ош шаваша принцесса дадана принцесса давозе са ау мегем принцесса барои гаптея реҷа ау шерпаланго зинда боши шери на зинда боши ҳама киса хушони шерпаланго рақами 1 за шерпаланго рақами 2 мерем ай ош шава ҳама киса хушони шери на гиладаҳо та кадем капон аста кадем мере шерпаланго дарчи акай ҳамиҷон 5500 буд 5900 дигар мемона ка акай эрмак 200 рубл 300 рубл дигар мемона акаҷон 500 буд акай фахриҷон 100 рубл дигар мемона акай билайн шебача 200 рубл дигар мемона карта дабузия мере шерпаланго рақами 2 рақами 2 21 ау ҳама киса хуш омадем рақами 3 гила давот рақами 3 22 баъд нест рақами 4 21 анаҳа рақами 5 10 рақами 6 11 рақами 7 20 фикр дорам рақами 1 11 шерпаланго бу рақами 3 ош шамаге мерам рақами 4 ау меге шерпаланго э на помишери на э шерпаланго э принцесса неса э принца дуруға васайин бисарам дурам мен медунум ки мере шерпаланго ау меге э ош шо шерпаланго рақами 3 рақами 4 мере акай маҷо шо мере ҳаматонда булбули шерпаланго рақами 3 рақами 4 мерем э зинда бошен шерои на зинда бошен ҳар ки моро ёд кард аз онуш бархурдор бош потавонид дӯсторо гумаку мерем баба акай баҳриддин мерем акай ҳамид 5700 дигар мемона акай эрмак 700 дигар мемона карта зад акай фахриддин оо мешем акай фахриддинҷон пафтори акаҷон акай билайн рақами 2 шерпача мемона 100 рубли дигар ҳар ход акай бурдан мегирем кучи мегадай кун рақами 4 рақами 4 23 рақами 5 21 рақами 6 10 рақами 7 рақами 7 11 акай карона хуш омадӣ рақами 1 10
رقم 2 شیپالانگو گلدا او رقم 20 این نارتون بینم رقم 3 خاکی خنک شیپالانگو بو رقم 4 که فخری اوش میگن مکمل شامل رقم 5 سه اون میگن شیرو نار اون میگن زنده باشه شیپالانگو زنده باشه هم وقت شما شیرو نار هم وقت شما دین بچه خونم میاد حفیظ الله میذاره او زنده باشه شیپالانگو زنده باشه هم وقت شما دین خانه آفرین کارون هم دخته میشه میره شیپالانگو خیلی دختم نگیرو رقم 4 زد رقم 5 میره شیپالانگو زنده باشه شیروی نه زنده باشین همه کسا خوش آمدین توتال اون دوستان گلاک بید اکر همیجون 5500 دیگر نمونه اکر ایمت 500 دیگر نمونه اکر فخردی 400 دیگر نمونه اکر بیلنجون او میره شیپالانگو رقمی 5 رقم 5 شیروی نه 10 رقم 6 او سیویا رقمی 7 20 توبه کنه رقم 1 11 پرنسس اول صورتی که پاهد مطمئن دیگه نیست بخی رقم 2 12 رقم 3 21 رقم 4 21 شیپالانگو 21 اینم بگیریم 12 میگیریم 21 میمونیم اینم میمونیم ای شیپالانگو بو رقم 6 رقم 31 میرم رقم 7 اکر فخری جون اوش شاشه باشه میرم دالشی های پرنسس او مگه ای اکر علی جون همیش بوم یک کن گام نیست یک کن اکر بیلنجا کن بو خونون یا کن بو کشون ما فهمم کپتا میریم رقم 7 رقم 1 میشه شیپالانگو رقم 6 تو در رقم 7 بریم اکر همیجون 5300 دیگر نمونه اکر ایرمجون انا 300 دیگر نمونه اکر فخردین جون 800 دیگر نمونه اکر بیلنجون او رقم که باشه بریم رقم 7 20 رقم 1 او 30 رقم 2 او ترینکش کرد او شواکه رقم 3 12 رقم 4 11 رقم 5 22 رقم 6 31 شیپالانگو بو رقم 2 او شامگه میره من رقم 3 نارتون شیپالانگو نارتون بینم همه کسا خوش آمده شیپالانگو همه کسا خوش آمده بریم دالشی زنده باشه اصلا بخش من سر رو کام حساب داریم برا اکر همیجون 5500 دو شکر جون 5500 ای 4500 دو شکر برای 1500 از شکر جون ای 1200 روبل شکر جون دو رقم خولی بود 1200 روبل از شکر جون ما 5500 موندمون دو کارت دوازی درو واردم تشه بچا بعد وای کارت از شکر جون 5900 تا نویست شکر جون دو رقم دوازی درو 5900 بعد دیوار از شکر جون 5700 بعد دیوار از 5600 بعد دیوار از 5500 بعد دیوار از 5300 شکر جون وارا اکا 1200 بود 600 روز دادم بله اکا همینجا همین نظر 600 روز دادم برا 600 روز دادم برا اکا همینجا 600 روز دادی بله دو رقم تا بازی میدونی که اکا جون 5500 باشه دو رقم تا بود 5900 بشه اکا همینجا 5500 باشه کارت از اکا جون 5900 همین سوت کارت تا بازی درو وارد همینجا بریم همین خاصه که همینجا بریم شیپالانگو رقم 2 رقم 3 بریم وارا زدم بو اکا دیگه اکا همینجا 4500 داشت اکای امی 4500 داشتی برای 1200 تومان از اکا جون
мондакид 5500 акай ҳамиҷонҷо просто майли акаҷон буфаҳму ку 4500 акаҷон вараи 1200 май зади 5500 танаи исму ду карта давдабузӣ дро вардон баъди 5500 бо карта зад акаҷон шуд 5900 акаҷон бо ду карта дига давузӣ мерава ку ду картаи дорӣ баъд дига баъди вай назад акаҷон баъди хирафтаисе бо рақами 92 мерем тамом акай ҳамиҷонҷон баланд хондаесан ка кадом шутоби мақсад нофаҳмӣ нашавад шеро на нофаҳмӣ нашавад гилани нофаҳмӣ нашавад шефаланго акаҷоне ки карта мезанад ду карта дори 400 рубли сокин ду карта давузӣ мерава буверем акай ҳамиҷон 5300 шакаҷон 5100 дигар мемонад акай эрмак 100 рубли дигар мемонад акай фахриддин ана 600 рубли дигар мемонад акай билайн рақами як акаҷон карта зад 500 рубли дигар мемонад обидӣ мере шефаланго рақами 3 рақами 3 шефаланго рақами 3 10 рақами 4 ау 20 рақами 5 рақами 5 шефаланго 10 рақами 6 21 анаҳа рақами 7 акай ҳамидимо рақами 7 шефаланг 11 рақами 1 рақами 1 шефаланго 11 рақами 2 рақами 2 шефаланго 12 шефаланго 21 дурем 21 за чи мере шефаланго 21 11 12 туғри 20 туғри шамага рақами 6 мерем ай рақами 7 шефаланго дулада ота кардем рақами 6 шудан сар кардем акай фахриддинҷон ошу шава шебача мерем дарчи шашаёна зинда боша шефаланго то тавони дӯстону гум накунед принсида бар педар раҳмат мерем зинда бошед тоса беҳа духтари хуштувай ҳами ганда духтари хуштувай ҳами телаш телаи мардар телаш телаи мардар кардон монда гавидатанаш мерем шефаланго рақами 6 зад рақами 7 мерем як тозанавис мекунем шефаланго мерем далчи акай ҳамиҷон шерпалан рақами 1 рақами 7 бо рақам назад 5100 шуд 4900 дигар нашабача се бошуд не ҷубе 1 2 3 4 се бошака картаи 4 бошад назеса мерем акай эрмат рақами 35 акай эрмат ҳамиҷа акай эрмат акай хушбахт хушомади шебача карта ҳастми акаҷон ҳозир метавем шефаланго акай эрмат акай эрмат ҳамиҷае нестай акай ҳусниддин ҳамиҷае акай ҳусниддин акай ҳусниддин ҳамиҷае акай ҳусниддин акай ҳусниддин мерем 5 пас мекунемуш акай эрмат нестай 100 дигар шумона акай алиҷон очирад шебача акай фахриддин рақами 46 акаҷон 600 шу карта зад 1000 дигар мемона ошу чава мерем далчи акай билайн рақами 2 500 400 дигар мемона акаҷони ман мерем далчи эрмат акай эрмат 35 ҳардша мегири акай эрмат 35 пафтора акай эрмат ман дига одам меёфтам ира мегирам акай эрмат ҳард рақамот пафтора акаҷон акай ҳусниҷон як мутак дар инҷа мешавед бача ҳола амухи мекунӣ агар пафтор нагад дахил метун акай эрмат шефара ҳард рақамот пафтора акаҷони ман акай эрмат ин принсеса дар ҳастати ман мурдага барои ҳами 35 пафтор тамом акай эрматҷон ракета мекунӣ шефача ракета акаҷон сари дига мерем натозанавис кардем акаҷоно очирата мехонум акай ҳусниддинай акай дилшодай акай хушбахти акай алия ба акай хушбахта тамом акай нозимӣ танам да очирад
شیپالانگو جون پاگان راکت میکنه شروع نه راکت میکنه بازی دوام میتیم با همه دی دکتر نشه هیچ نداره بازی بگه شیپالانگو کامنتر در بیشتر برنامه است شیپالانگو خما گم میکنن اکا ارماجون راکت میکنیم اوه ایش خلاص بود آسان چهار زدی این میجون چه بار پدر نارد میجون بره شیپالانگو اکای ارماد پلا پاتو 600 روبل گشت اونا بره شیپالانگو رقم 16 رقم 7 بریم رقم 7 20 ای انا اساساش بایتر ایدم همه چی داره رقم 1 10 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 خاکی خنک 10 رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 شیپالانگو بو رقم 2 اوش همه میرم رقم 3 رقم بیلان اوش کارون جوی خوله های اکای کاراجو اوش خاطر شیپالانگو رقم خولی ندارم میره شروع نه همه کسا شما دوستان میگه میره دانش میدویم بودی خودتان دوستان رو بوم نکنه شیپالانگو ای یاران میگه ما همه جا غلی وطن در دست اصلا شیپالانگو زنده و شین ای اصلا شما تا کار گفتم بزرگ کاری استغفرالله بگو رقم 2 رقم 3 میریم دختاجو متر کار گفتم بزرگ کاری گفتم این اصلا شما گفتم بو Zaten نشناختم اول با دری دیشب دوان دوکت میگونای بری اکای حکیم شیپالان 4000 ای اکای میگو اکای همیجو 4700 دیگه میمونه اکای ارمان 600 و 400 دیگه میمونه که جو کارت دادن اکای فخردین شیباچا 1800 دیگه میمونه اکای بیلای 400 و 900 رو دیگه میمونه اکای او میگه میشه شیپالان رقم 3 رقم 3 دا با خداز هر تزبلکی رو میکنم رقم 4 10 رقم 5 20 هر تنه کدوم میسون همونتی رقم 6 11 رقم 7 11 رقم 1 شیپالانگو 12 هوا رقم 2 21 شیپالانگو بو رقم کشید 11 12 10 10 20 11 بو رقم 2 اکای بیلان اوش میگیم برای چونی که بعد کیمه دو رقم میزنه همون برای همون وقت میگم نخیر چونی داخل من شیپالانگو رقم میده رقم 3 من شیپالانگو او شوا شروع نه هیچ تو بازی نگیریم پلیس اپشتاک بودی کارتا زنی تا کامپ است همینجا خیلی پونیاد نه اوه سار کرد من شیپالانگو او انا جنگ دو باید دختا سار شد پرنسس اعتراض چی میگه همه کسا خوشم شیپالانگو اوه رقمی 2000 رقم 3 باره ما جنگ نکرده با چند پرنسس میجون باره ما جنگ نکرده چند باز کرده بریم اکای حکیمجون 4500 دیگه دونونا اکای ارمان 200 دیگه دونونا اکای فخردین 600 دیگه دونونا اکای بیلاین رقم زد 1400 دیگه دونونا او شاخه بره شیپالانگو رقم 3 21 رقم 4 11 رقم 5 12 شیپالانگو رقم 6 او خوکی خنک 20 رقم 7 او 22 رقم 1 شیپالانگو او 20 رقم 2 رقم 2 شیپالانگو رقم 2 20 شیپالانگو بو رقمی 7 اکر او شامگیم با 22 زد
برن شروع دار شهر کمی یک اکر همیجان اوش چاشه پان نکنه سازد یه نکنه سمن شروع نه پنج اکای ارما در اون سوی بوش خود وقتی ما دیکو اکر دو رقم خوری بشوا آن رقم خوری شد اکر اوش اکر حسیجان خطی اکر حسیجان اکر اوش خطی برن شروع نه گلا او تا کره رقمی هفت رقم اکر تا کره ایم سلام علیکم ایم سلام علیکم ای دختر باری ما جای نکنیم از دوری ما ده ریشمونه برسا ایم من سنگره خراب میمیم بردنیم من یک کمک با خودش میزنم اکر حکیم جون 4900 دیگر میمونه اکر ارمان او اکر فخردین 400 دیگر میمونه اکر بیلاین 1300 دیگر میمونه ای او میگه بریم رقم یک او اکر یوسوجو خادی رو شما اکر جون رقم یک 11 میش رقم دو چند جور میشه باشه رقم دو نارد بینم 20 هم اکثر خشون شه فلانگو رقم 3 او 20 رقم 4 او 22 رقم 5 شیرین رقم 5 فلانگو 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شه فلانگو 12 شه فلانگو بو رقم 4 اکر او شامگه با 20 زاد بده من رقم 5 زنده باشه شه فلانگو زنده بلخصیص نگاه BMW او هم اکثر سلام علیکم شه فلانگو سلام اکر BMW سلام علیکم اکر ارما سه پا پافتو اکر ماجور اکر تمکن شه باشه اکر تمکنیم برید دارشی زنده باشه اکر اوه این بافکو این گاب بای گاب میاد چه گروه دختر هم ما باید سلام تایی بدونشا شه فلانگو باز کنید تون بچه‌ها یوش باز کنید تون عیب همه شما که جون همه اصلا خیرز باشه یا پرنس باشه بریم اکر حکیم جون 4700 دیگر دونه که جون اکر ارمات او شدیم اکر فخردین 400 کارت 800 دیگر دونه اکر بیلانجون 1200 دیگر دونه او میگه بریم اکر کارن ها جای خونه شه بچه او شد همه خونون اکر حسنیدین اکر دلشود اکر علی اکر خوشبخت کی اکر خوشبخت و اکر وای نظمی اکر یوسف بله شه فلانگو اکر ارمات پول دو رقم تمام شد رقم 5 اکر ارمات 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 12 رقم 2 او 30 رقم 3 30 رقم 4 22 شه فلانگو واراش در 300 روبلی وارا بله شه فلانگو اکادیون وارا میدونه شه فلانگو واراش رقم 2 رقم 3 میره شه فلانگو وارا درو ای دخترو باز که با خدا واسه کامنتر شما بخون اکر حمیدا بخونون اکر همین رقم 1 7 میره شه فلانگو وارا درو اکر یوسف همینجایی وارا میدونه شه بچا رقم 6 5 4 سوی بوش شش که اکوی وارا درو شه فلانگو کادو میدونه پاس برسه اکر فخردین 4 6 بچه شما ختم دخترو سرگردون میبخدو رقم 5 اکر یوسف همینجا رقم 5 دوارا بتون اکر نظمی رقم 5 دوارا بتون بود رقم 5 ما خولی مونده شه فلانگو بریم پنج که پنج میدون دسته صدر بودیم یک نشون داد دو نشون داد رقم 3 بریم اکو 300 روبل برای رقم 5 ما خولی مون شه فلانگو رقم 5 دواره 300 روبل خولی مون بچه کی جوش شه فلانگو نخون رقم 3 دواره خولی مون 300 روبل دا نه شروع نه هم اکثر شما شه فلانگو هم اکثر شما دیم گلا دا او تا کردیم کفون سال کردیم شروع نه رقم 5 دواره خولی 300 روبلی اکر حمید هم اکر 5 گید ای بخدا می اکر حمید هم گوشن رسی هم آخر ای
zor bayrağı giriyor ama duşe ne noşubi tu vurduklara. Hamid tradidin çoğunu gitarın tradidin rangi mardak ura bebin rangi mardak oxi. Xidma mardak xati mardak adna şerikin. Şey patango rakam istemeyin. Akay hamid rakam yak haf panç. Nıhsat hamid rakam 4700 şakacon. 3800 gel şakacon. Правильно? Onuncu minüsü kaç anlatıyor bak. 4700 minüsü nıhsat. 3800 gel şakacon. Akay Fahrettin 4200 rubl gel ona. Verin darşi. Au kadın beden o şavaşı falan var. Rakam ise Akay Elmatay. Rakam ise 20. Rakami çor. Rakami çor 24. Akay Elmat Akay nişan hoz gaşla şey baça uçağı ne var rakam pan. 24. Rakami şaş. 20. Akay nişan ve varaş desen Messi rakami haf. 20. Rakami yak. Au Sivyak milyon 24 aşkaz. Rakami de 20. Şey parango bu rakam yak o şamga Akay Hamid Akay Hamidjon risk mekanı medrone o şişa. Benim ey anlar bilmek Hamid o şaşı falan o şişa. Benim darşi. Prinsa ماشیندار نور پیاده را چورش میکنم مخدم برنگ امو ماشیندارون برای همین دارم بریم او میگیم زنده باشه شیف پرانگو جان طلبه گردن همه اکای بیمه دختر باشه مرده باشه من هیچ نفهمیدم اکای بیمه شیفانی دختر یا بچه سیوز مقصد که نیک تمام عینک نمیفهمیم مرده که که بریم خب نداری ختم دختر کن دیونا که گاشتای بریم شیف پرانگو او میگه بریم اکای حکیم جان 3800 شکرجان 3800 پلوسی 1800 5600 شکرجان دو کارت دابوزی بدارم 5400 دون شکرجان 5600 5400 دو کارت دابوزی ان اوشا اکای ارمات پافتوری اکای فخردین او اکای بیلای 1100 دیگه دون ببین tamam اکای ارمات جان اکای تا میکنه شه بچا اکای تا میکنه ببین این kanal میگادن این kanal ایش او زندگی بو خو کنه یا کور کنه یا میارز کلوزی بشینه دخترو پکایوشون باخدو یا گون کور بکنه 2 سال پس 10 سال پس باخدو کو 5 6 سال پس نه هم بچو دام یا کور تو می نه بچو نه اون چی دیگه так что пока время тuna гисис там جمونه بری اکا ارمات رکتا که بچا اکا ارمات 1000 پارتو 800 روبل دیگه شونا میره شد پاگو رقمی 2 رقمی 2 22 رقمی 3 شد پاگو 20 رقمی 4 23 رقمی 5 اکا ارمات 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 شد پاگو خوکی خنده شروع دا bu rakami çok o şamege milyon indira şikayet benim rakami pan. Akay fakirce o şu şaşı başa benim darşı. Benim şey pan ama o şigri xuda ay çizo puldan nesi hamaşı doğru benim şey pan ama o megin. Zinda boşu şey pan go zinda boşun. Hama kısa şon şuraya. رقمی 14 رقم پنج پلنگو او شوا
Akay BMW tem mardak yo dikta şey bacha. Şey bacha şey dikta. Verin. Akay Hakimjon 5200 دیگر نونه şey bacha. Akay Ermat deyim خودمرا 600 دیگر نونه. Akay Fakhri Karta da 400 دیگر نونه. Akay Bilajan 1000 دیگر نونه. Akay بامو مایا غلط چی داره این بابا همون شما بگیم akay 5. akay 5 20 bu برای پکازو خانه گیریم برای خودمون akay 6 20 akay 7 11 akay 1 akay 20 akay 2 اوکی akay BMW بگو مردکی بگو جواب نمیدی akay 2 22 akay 3 20 عادی کدام میشه فهمیدن akay 4 11 شیپالانگو بول akay 2 oş اگه میرم akay 3 نه فهمیدم کاتون شوخی می نمارم میریم شیپالانگو oş شوا من شیپالانگو همه توندا بود بوری oş شوا میگیم akay زن akay 3 میریم انگلیس براشکا چون نشون همو خو میگیم هر گلاند تمام مردم فهمیدی یه پرنس قطعا بیم سو قامتی او بچه‌ها قامتی که پا هم قسمت کافی می تاوتا میکنید ولش پالانگو اکه همین اکه سرمایه کی میکنه تا همین دیزل رقم سمیش پالانگو اوش تو شوا و گلاند او تا کردیم کپون سر کردیم هم کسا شما دشه پالانگو بریم اکه همیجون شیپالانگی ما 5000 او میمونه اکه ارماجون 400 دیگر میمونه اکه فخرین 200 دیگر میمونه اکه بلان 1500 دیگر میمونه همه تو دبور بوره اومد پیشروی او میگم رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 2 شیپالانگو 11 اکاجونا بو رقمی گامز اکای BMW 11 11 20 11 20 20 اونایی خیلی برای بهتاب شده 11 20 11 11 20 نشما میریم شیپالانگو باراش ده صدربلی چرا نه باراش ده صدربلی برام درویم اکاجونو باراش رقمی 7 رقمی انا 3 رقمی 6 3 رقمی 5 4 میره شیپالانگو 7 3 6 اکا همین رقمی 1 شده رو واردای میریم اکا فخردین رقمی 4 شده رو واردای میریم اکا حسنی 5 بیوتا اگر سوال بشه نگه اکا حسنی میتون اکا بیلان همینجا اکا بیلان درست اکا بیلان میتونیم اکا بیلان همینجا دایی بریم دارشی رقم دو تا اکا جون رقم 5 اکا ارمات خیرات خوب شد اکا ارمات رقم 5 شده در اکا نظمی میتون در اکا حسنی میتون میره شفرانگو زنده باشه شیپالانگو زنده باشین گلاده او تا کردیم کپون هم سر کردیم بره شیپالانگو هم اصلا بوری اومد بشوی او مگه شروع نه شما شیپالانگو شما دین توتا اونین دوستا رو گونه کن شروع نه گپای گنزه نمیزنیم به دیگر ما آدم هممون میرنده هستیم شیپالانگو تاک شدی لگو خدا رنجونین همش بخیره ها چگه پلیسیزا که فخرین خارج میگه رقم 5 همتون در اکای حسنیدین اکای حسنیدین جا رقم 5 شد بچه اکای جواب ندو بریم اکای حسنیدین رقم 5 اکای همیجون شیپالان 5000 4800 دیگه دونا اکای فخرین رقم 4 اکای فخرین او شدی اختلاف هم اکای بیلاین 1500 1300 دیگه دونا اکای حسنیدین 700 شد بچه 500 دیگه دونا
بریم. پرنسسا خیر فقط پرنس حکر حسونی 500 دیگه نونه بریم. همه تا بربوری حاضر نشه ای جاجیگاش هم شریداره بگوخی خاله بگوشم بو فراشه شیر پالانگو رقمی 4 همه شیر 1200 روبل او شوا رقمی 4 او 31 اکه فخردین رقم 5 10 شی ناش نوخت ما فکیخده مریم رقم 6 11 او رقم 7 او دامجا چوکا که جون مریم داشی رقم 1 21 رقم 2 شیپالانگو 20 رقم 3 شیپالانگو 23 شیرنا بو رقم 4 اوشا 1200 داکای نی اکای وایمو نمش چای فاخر جونو اکای فاخر اوشا پرنسس تورا کاگه ده حقتمی چلیکا کا تورا کاگه چلیکا داسارش مونگای دعا کنسا اوشا ولی او مگه میره شیرنا او مگه رقم 14 رقم 5 شیپالانگو بریم اکای خیلی شما رقم من نویسم تا اکاجو ما اولش نمیدونستم که تو دیگه بخره بچه ما تا پرسیم با تو دی جودی ما اونجا گفتم چی بچه اکای اگه خفگی نشه ساعت کویزا بریم اکای همیجون 4600 دیگه اونا اکای علما شه باشه 200 رو دیگه اونا اکای فخری 1000 دیگه اونا اکای بیلان 1200 دیگه اونا بریم سلام علیکم اکای خیجون نویسم شه بچه نویسم بریم شروع نه او میگه رقمی 5 بریم رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 شیپالانگو او 20 رقم 2 او 3 تا بوچ خلیف اوشاوا رقم 3 20 رقم 4 خاکی خنه اکو بو رقم 2 اوشاوا شیپالانگو 200 پداکو رقم میره رقمی نه اکای دکتر دختر ما را میشناسم اصلا خجگاو زگیم میگم بچه ما چه نیست بریم او میگن شیپالانگو او میگن زنده باشه شیپالانگو زنده باشه بره شیپالانگو او رقم 2 رقم 3 شیپالانگو نه تو میشه نه تو هم وقتا خوش اومده شیپالانگو یا کجا موات بخش میپرسن گفت خفاگیشته باشه تو گویا شیران زنده باشه خدا میگمونو بره مکه حکیم جون 4400 دیگه اونا که بریم اکه ارمات او میشیم اکه فخردین آنان 800 دیگه اونا اکه بیلاین 1200 2000 1900 دیگه اونا 200 رو پداکه جون بریم رقم 3 رقم 3 شیپالانگو 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 21 رقم 7 10 رقم 1 شیپالانگو 21 رقم 2
12 شیپالانگو بو رقم 6 کشید بو رقم 5 رقم 20 زد او شامگه میره رقمی ایست دارش ای نه تو شیپالانگو رقم 6 میره بلا سه تا توز بود اینه میره کاوزا سه تا تمام میره زنده باشه شیپالانگو همتون در موفقیت همتون برای بازی تو توانید دوستان رو گم نکنید شیپالانگو تو توانید دوستان رو گم نکنید دوست آن باشه که در دست دوست یک کارو پاکو گرد دیگری بر دوست موفقیت همینجا مرا زنده تینجی باشه لباک جنما اتا همینجا حال 4400 تا زد به کارت درو آوردن خب خب خیلی بالوش میکنیم گام نیست بالوش میکنیم گام تو 4000 شکلی راکت میکنیم 4000 راکت میکنیم ده همین نمره یا که گام نیست خوشه یک ریم و کارت زد اوکی گام نیست یا زنده باشه که زنده باشه اما که دست بکردی گام نیست خب شیپالانگو رقم 5 رقم 6 میریم او زنده باشه شروع نه زنده باشه تو توانید دوستان رو گم نکنید شروع نه میریم اکا همی جون 4200 خد 200 4000 ترکت میکنم اکا ارمات رقم زد 400 دیگر میمونه اکا فخردین 4600 دیگر میمونه اکا بلاین 1900 1800 دیگر میمونه اکا نظمی هم اکا نظمی میگم اکا حسین همینجا رقم 6 میریم رقم 6 شیپالانگو 22 اکا حسین همینجا رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 او رقم 4 رقم 4 20 رقم 5 شیپالانگو 22 شیپالانگو وارا شد شروع وارا حالا تو کی رقم میگیری اکا علیجو هول میس اکا جان او چی حرکت او چیرات اکا حسین اکا دلشون نباشه وقتی بریم اکا همین گفتم میدرم اکا همین رقم یک هفت درو وارد میره شیپالانگو وارا درو گاب نیست چیزی شان نشون اکا پول حرکت میکنه گاب نیست میریم اکای وارا درو فخری 4 تست برا گاب نیست اکای فخری رقم 4 اوکی اکای بلای رقم 2 سه مو خولیم شیپالانگو رقم 3 دوباره خولیم اکای حسودی به بعد همین رقم یک هفت خولیم میشه داخل میتوشه کدومش رو بگیریم بریم رقم 3 دوباره اکای همین 3 هم میگفت اکای همین 3 مایخل شه بچه‌ها بریم چند ورقه بود 6 5 تمام بریم او اکای دین سلام علیکم سازی خوبه کجای ما شیپالانگو میریم در شیروی نه شیپالانگو برای چند تا 6 5 در 6 شما اگر رقمی 7 بریم اون رو برای 7 تا او 6 شما دیگه شیپالانگو رقمی 7 میکنه کدوم بزن 1800 اوت شوا اکای دینجو اوشال بسونه سمیه سه رقم شد میتونید بازی میکنید بچه‌ها بریم بعد اکای حسینی اکای دلشود شه بچه‌ها با اکای علیجو بریم فکر اکای دلشود نیست اگر باشه سمیه نباشه من دیگه گفتم میگم ختی بریم اکای همیجون شیپالان 4200 داشتی 4200 مینوسی 900 3300 گردن اونا اکای مهراد شما دی مهردو اکای فخردین انا 300 گردن اونا اکای رقم ده اکای بلان 1500 گردن اونا خیلی همه تون بود ولی رقمی 7 میکنه شیپالانگو بله رقمی 7 21 رقم 1 20 رقم 2 20 رقم 3
11 رقم 4 رقم فخرالدین 11 رقم 5 رقم 10 خجالت رقم 6 پالانگو 11 شیرین ابو رقم 7 رقم 21 ساعت فوز 20 20 11 اوشا اکای حمید اوش شاشه باشه پش ابو مدام وزدی 3300 اوش ایسو اوش میگم اخر 5100 میشه کا راکت ات میکنم میرم هم پول تا راکت میکنم بدون جنگی بو بریم اکای انا حسنیدین اکای حسنیدین همینجا اکای حسنیدین اوکی گابنس اکای همینجا که بگم بزنم بدرو گابنس اکای می‌هاوزن اکای حسنی یک هفت خوله کدومش میگیری اکای حسنی یک هفت خوله کدومش میگیری بریم دست تو زنایز بکنیم 3300 پلوس 1800 5100 روی میکنم خیلی تمام اکای دیل شد همینجا اکای دیل شد برشه پلنگو اکای حسینی رقم یک شه باشه 5400 دیگه نمونه میریم دالشی اکای علمات رقم 35 اکای 200 رو دیگه نمونه میریم دالشی اکای فخری رقم 46 100 رو دیگه نمونه میریم دالشی نه اوکی خاطی بگم بدون برات گام نیست اکای جون گام نیست اکای همینجا اوز رقم همین 5100 اکای بیلاین رقم 2 اکای 1400 دیگه نمونه اکای علی همینجا داری اکای علی همینجا داری تمام واتساپ نیست اکای جون اکای علی همینجا داری زبیربان دارم اسم اکای جون اکای علی نیست اکای یوسف همینجا داری اینا اکای جون پول داست کنم اکای حمید 5000 سال شه باشه گذاشت جواب نیست اکای همینجا پول گذاشت باشه 5000 سال شیر پلنگو گپ تمام یک هفته میکنیم انا اکی چی گفتنی بده ما اکای حسینی درام ازمود رقم 7 اکای علی نستی اکای علی نستی اکای دیلو اکای دیلشو نستی اکای مگامی رقم 7 تبوتمود اکای مگامی اکای یوسف هم نیست اکای مگامی رقم 7 تبوتمود نه اکای مگامی رقم 7 تبوتمود شیر پلنگو رقم 7 خولی موند تموم اکای مگامی رقم 7 اخیر رقم اکای جون اکای مهدود اخی اکای مهدود رقم 7 اخیر رقم نمیشه باشه میریم داشی فخر پرنسس تو دام فخرین چیکار داری همون تو دا کوردم میگی تو دا کدوم شهری ها اکای فخر اکای مهدود رقم هم که باشه بوزا سال کنیم این نار تو میدون شیر پلنگو همه کسات شما نه پرنسس ها دا همجا ای بریم اکای مهدود پول دوماد شیر باشه 200 رو دیگه نونا همه تو نبورد بورید ای پرنسس ها چه ای بوزیات جدا کند از جونم پرنسس بعد دیدنت میزنم کشو شی با پول پارتو کنم اکای مگامی چانس پارتوسی اکای مگامی اکای مهدود چانس پارتوسی اکای مهدود چانس پارتوسی بچه بنایسه چانس می پارتو اکای جنو التیموس 300 اوما 300 میره شی پلنگو اتینکو فای 7 رقم یک میری رقم یک
Da. Da baka جون. قبلش توغلشه. خب اکای دین پول دو اکای میسن رقم خوری شد داخل میتونه یک مودن خیبو رقم دو 21 رقم سه 21 رقم 4 12 رقم 5 22 رقم 6 20 رقم 7 شای پرنگو 20 شیرون بو رقم 5 او شابا 20 زاد میریم داشتی ای پرنسسا میگم همون دوگانه بخاله خشدار چو اون میگیرن خیو میکنن گاندا مورایان که نمیدونه پالو قطعی گاز دیگه ولشه پلنگو زنده باشه شروع نه هم کسا خوش اومده پلنگو هم کسا خوش اومده میریم جنگیم اکای دیم جونز پول دام اکای دیمیتری من خدمت دیمیتری گفتم اکای دیمیتری جون پول دام دیگه شه بچا ما چی میگه رحمان میگم میریم اکای 50 اکای حسین جون 300 روبل دیگه دونه شه بچا اکای ارما کارتا داشت 600 روبل دیگه دونه اکای فخری او میشیم اکای بیلاین 1400 و 1300 دیگه دونه اکای مردود شه بچا 100 روبل دیگه دونه اوه یا دروغ میگه که اکای من فقط ایما پول خاندا میشه ما تو با من خیمه بود دیدگی ایما پول خاندان ممکنه بختا مردم دار رقم 6 20 رقم 7 12 رقم 1 ای او 30 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 شه پلنگو بو رقم 1 او شامگه میرم رقمی 2 ای نه تو میشه نه تو بینم ای خب ندارم دیگه ای برای ایش نه بگم وقت نمیارم شونه که اینجا اینجا بیاد او اینجا بیاد فایدهش میرسد فقط تاجیکستان میشه فایدهش میرسد ای او شاشه پلنگو اکر روز اینجا او شاشه اینا گلا دا او تا کن کفا سر کنیم رقم 1 رقم 2 میشه پلنگو میریم زنده باشه شده زنده باشه نه پروس هم خیلی میریم توتاونه دوستان رو نکنیم اکای حسنی جون 300 داشت کارتا از 800 روبل دیگه اونا اکای ارما 400 روبل دیگه اونا 600 داشتی اکای فخری نستا اکای بیلاین 1200 دیگه شو اونا اکای معروف مورا میمونا اکای مهدود می او زنده باشه اکای جون اکای دیمیتری همینجا اکای دیمیتری اکای دیم همینجا دایی اکای دیمیتری همینجا دایی اکای جون رقم 6 دینانگیره تابتون رقم 6 دینانگیره تابتون اکای دیمیتری رقم 6 داخل اکای جون 400 دیگه دیمونا اکای اومدون دیگه تمام نشه اکای علی رقم 4 خله میگیری اکای علی اکای علی رقم 4 اخیر رکیت اکای جون اکای علی رقم 4 رکیت شه بچه یه بخدو پرنسس اکای علی جو رکیت میکنه موجود دوام میتین یا آوردن او پرابلم نیست بخدو پروس هدروز خدیج عرض خدیج که آوردن نه
دو روزگار تلفن شد یا برزن تلفن شما بعد چند روز بعد برزن زنگ که برداشت انا چی که پیگو داوای گفت تلفن کش دارم فقط زنگ پول بکنم نسلم پاری اون میگه که علی جون راکت هم که شیر پلنگ که علی جون راکت هم که بوزا برای شیر پلنگو بوزا برای بوزی مخنوق شیر پلنگو بوزا برای من شیر اینا زنده باشین زنده بلکسیس میگن که زنده اکه علی پول دوما 300 روز گرد اونا کی جوش کرد 300 روز گرد اونا هم تا برد گوری برای گوزی رقم 2 20 رقم 3 20 رقم 4 رقم 4 11 او بچا رقم 5 11 گفتیان دختر به پیاده میشه او کی جوش دخترش مونده رقم 6 12 دختر به پیاده به نوز میشه او باید دختر نیست کو رقم 7 20 زنش دیگه او رقم 1 11 چه پلنگو بو رقمی 20 11 همه گیریم 20 میمونیم 20 میمونیم این بچه هارش توی همه گیریم اینو میگیریم چه پلنگو 200 روبل برا اکا جونو 200 روبل برا می جنگیم اکا آدم خوشو میشه بچه اکا آدم میره چه پلنگو براش داره رقمی انا هاف رقمی 2 رقمی 4 رقمی 3 رقمی 2 رقمی 3 بریم خوش تموم اکا دیم رقمی 6 درو ورده اکا علی رقمی 4 درو ورده میره دال چه پلنگو اکا حسین رقمی 1 درو ورده چه پلنگو رقم 5 خولی مونده تا شروع اینا اکای بریم اگر نگیرن در اکای علی میتو اکای علی رقم میکنیم با بکشون شده کی بریم اکای ارما نمیدونم با فیلمای داورا رقم 5 دادم در اکای علی اکای علی جو رقم میکنیم شه بچا اکای علی رقم میکنیم بریم این نه تو میشه پلنگو چهار ترنگ نیستیم من 07 احیسورو بریم شه پلنگو و زنده باشه شده نه هم اکسا خوش آمده هر پرینس با هم زورا نمیکنم نه من میرم و زورا فکر میگم خواهد بیو اصلا جون تابو گردیم مکسکوی بیو میگم در همینجا دختر کما میگم ابو قطگا به شده نه اوشتون شوا شه پلنگو رقمی 7 2 3 7 نشون داره ای 7 2 3 برای او دو واید درست که دو نشون داره رقمی 3 شه پلنگو من شه پلنگو گپ تمام دیگه گپ سر میکنیم بریم انا نک نه طول اومد زورا کرد میگم من ماسکا با دیدی پرنسسا значит моя говча هست که زورا میکنم خیلی اکای دیمیتری شیپالنگ 200 روبل دیگر نمونه اکای علی جون 4 و 5 300 دیگه پاف کردیم 200 روبل دیگر نمونه میریم اکای حسینی رقم 1 600 دیگر نمونه 1 2 3 4 5 6 7 او پرنسس عاد برو وارد ترام زورا کرد که به من مسکو با میره شیپالنگو رقم 3 شیپالنگو رقم 3 کادو میزنه او شوا رقم 3 رقم 3 دا رقم 4 20 من دیگه ادام ندارم پرنسس همین کار ندارم دیگه رقم 5 هر کی فکر کنه که رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 تو هیچ وقت دیگه نشه غیر هم
خوجان رقم 1 11 رقم 2 11 22 شیر پلنگو گپ تمام حجبه و جان کدوست میره شیره نر انا 600 روبلی وارا میره شیره نر اکوی وارا درو 600 یکم کسبه درو یا نه درو باین هر چو میکشون اکوی وارا درو هم 600 درو یک پاس اکوی وارا درو یک که باشه باین هر چو میکشون اکوی شش میرم شیر پلنگو من نرسیم پارتیا مسکو پارما تو انگلیا و تو پولشا تو گرمانیا رفتم پارما da همه جا بود که اونجا بودم بریم شرط پای ویزا برو دارم نشون بدم من چند دعوا قشنگ بریم اکاجونو شیر پلنگو رقم 5 6 ورکات اف پول پاس گابه تا میردو همه کسا خوشم شیرینار بدونم که علی جا 5 جایته بشه بچه 5 جایته بود میره من اکی شیر پلنگو با این هم دو تصمه کشم هیچ کنه درومات 6 5 6 5 6 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 اوشت خیلی میره از ختم پولیسه تا گاز نگو اوشت میره بله رقم 6 20 رقم 5 21 شیر پلنگو بو رقم 5 رقم عجو اوش چاشه باشه رقم 6 میریم 1200 روبل بیکس بود ای نمیدونم راکاس نیست یا روزانه از دوره من دیگه به زاگرام من بگم ولو که من رو مسکو ببینم چی تریا آو میگه شروع نه زنده باشه شیر پلنگو زنده باشه گلا داو تا کنین کفون کفون تا کنین ای نه کومیدم آو میگه شیر پلنگو آو میگه میره شیر پلنگو رقم 5 رقم 6 میریم او شاشروی نه او شوا زنده باشین شیر پلنگو زنده باشین اکای حسین اینجا 600 داشته شبکه 500 رو دیگه نمونه اکای ارماز شبکه 200 رو دیگه نمونه اکای دیمیتری 100 رو دیگه نمونه اکای بیلاین 1100 رو دیگه نمونه اکای مهدود پاسکر اکای علی جون 200 داشته کارتاز 1400 نمونه 1300 رو دیگه ایمان لبوی که پروسا شیر پلنگو رقم 7 مخولی اکای یوسف همینجا اکای یوسف اکای نظمی رقم 7 ثابت نگیری شیر پلنگ اکای نظمی رقم 7 ثابت نگیری اکای دیسو همینجا اکای دیسو جون شیر پلنگو رقم 7 مخولی اکای جونو رقم 7 مخولی اکای رقم گیری هست نگم خواست رقم 7 ثابت نمیش اکای علی 7 گیر نمیستای اکای علی 1200 دیگه دونه شه بچه ها میریم رقم 6 10 رقم 7 11 12 رقم 1 10 رقم 2 او 31 رقم 3 22 ها رقم 4 خاکی خنک رقم 5 20 شیر پلنگو بو رقمی 2 اکر بیلنگو شیر پلنگ اوش چاشر اینا میره من رقمی 3 ای نارد بینم اکا زنده و سلامات و سربلند باشین
هر جا که سفر داری پرنسسا قربان سرم گردی قربان سرم گردی بریم قربان سرم گردی او میگه شب گو بریم دارچی اکل جو دو رقم 7 و 4 8 اکل جون 7 و 4 8 شه بچا دو رقم گفتگو بگیر چه هفته بریم او شوا اوش ما اوش شوا دوامتون تموم ما تو شوا دوامتون میبینی تو شوا دوامتیم میبینی تو که دوامتی اکل حسدین 400 دیگر میمونا رقم کیزد رقم دون اکل ارماد 100 روبل دیگر ای او اومشی اکل دیمیتری او اومشی اکل بیلن 1600 دیگر میمونا اکل مهدود رفت اکل امیجون 1000 دیگر میمونا بریم او شیرپلنگو هم اکثر خوش آمدین اکا بوزی داد ما داد کارتادی تمام اکا اسمونجو بدیم یکم او چرخه یکم او چرخه میرسی رقم 3 20 خولیش هم داخل میتون رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 رقم 2 خاکی خنوی شیرپلنگو گپ تمام حجبه جان خلاص بو رقم 7 او شامگه میرم رقم 1 ای نکنم شیرپلنگو تمام بیتیم نه اوشا بله دوام بیتیم اکای دیمیتری شه بچه پفتوره کجایی ما بریم بعد توشا فهمیدم بریم شروع نه اکای دیمیتری شه پرنگ اوش دیگه نکشید نه بریم اکادون اوش رقم 7 زن رقم 1 بریم 7 کی بود 7 اکای علی اکای علی جون اوش شه پرنگ اوش چوا بگلا دا اوتا کردین که فوکفونا سا کردین بله شروع نه دوست دارم بزرگ شیرپلنگو باشه نریم اکای علی جون 1400 دیگر نمونه بریم اکای بیلان جون 1500 دیگر نمونه بریم اکای دیمیتری دکتا اکای رقم 35 اکای ارمات رقم 35 شه باشه پفتوره کجون نمی‌دونم که ای دستی تابشین میکنم نمونه مودم گم میکنه میوی چون دیگه در کامنتاریا ارمات بود اما کنوش اکای ارمات 500 اکا پولت گذار پول دیگه اکای داوراجو اکای دیمیتری پول دیگهش میونه 400 روبل دیگه اکای بوزینگار الان خاص بوزینگ نیست کجانو رقم اکای عثمان همینجا اکای عثمان اکای عثمان همینجا دی این اکای میگن اوچاف نیست با میگه که موچتونه شیر پلنگو رقم 35 مخوله شیر نه رقم 35 مخولی مون شیر پلنگو گپ تموم حجبو جان کلو 35 مخولی مون اکادون رقم 35 مخولی مون شیر نه بوزی پراسفال رقم 35 خولی مون شیر پلنگو اکادون رقم گیر بریم اکا لیتر 5 هم بگی اکا 1300 دیگر نمونه
سه رقم داریم. سه رقم بگیریم میریم رفتن شیپالانگو. تودان شدن رقم یک 23 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 شیپالانگو bu رقم akay üstünde oşu çavaşmaya başlar. Narad benim akava. Oşu çava. Benim dalşi. Bala kajon şipalango oşu çava. تو توانه دوستان را گم مکنید درن شیپالانگو گپ تموم رقم 11 رقم دو میریم اکو رقم گیر اگه کسات رقم سه مخوری شیپالانگو همه اکه نوزمی یک وقتی میگه رقم ته رقم اکه نوزمی رقم میگیری اکه حسین جان 900 دیگه نمونه اکه ارماد برو مدن اکه شماره بگیره اکه دیمیتری شیباچه 300 رو دیگه نمونه اکه بیلاین 1400 دیگه نمونه اکه امین جان 1300 دوری 1000 او نمونه میرین شروع نه رقم 11 رقم دو میرین رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 شیپالانگو رقم 5 او 20 رقم 6 21 انا رقم 7 20 رقم 2 او رقم 1 او بعد چپانا خوند همش رقم یعنی که برو رقم 1 او شوا 32 میرین دارچه زنده باشه شیپالان نارد بینان او شوا او شوا شیپالان او شوا میرم رقم 2 بود زنده باشه یه فقط یه رقم همین فقط کامنتر هم پرسیدم همون خواب کرد هم با خواب کرد وقت دوی او شواکه توسیجا او شوا زنده باشه همون خواب کرد من دیگه هیچ شرم نمیشه همین کامنتر بخون همون زنده نشه میریم رقم 11 رفت رقم 2 میریم شیپالانگو رقم 11 نه خون شیپالانگو زنده باشین گلاد آتر کردیم کفانا سر کردیم برین دارشی اکر حسیدی 906 بچه میمون تکجان ما که باشی اما 1400 دیگه تکجان اکر دیمیتری شی بچه 200 روبل دیگه نمونا اکر بیلاین 1300 دیگه نمونا اکر امینجان انا 700 روبل دیگه نمونا اکو رقم گیر اگه خسته شیپالانگو رقم 11 با همین رقم 2 میریم رقم 2 22 رقم 3 10 رقم 4 او 31 4 که اکلی رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 شیپالانگو خوب شاید نبود رقم 4 او شماگه میریم رقم میریم ایسن زنده باشه شیپالانگو زنده باشین گلاد آتر کردیم کفانا سر کردیم میریم دارشی زنده و سربلند باشین او شماگه اکایی علی را شیپالانگو رقم سه مون خوله رقم اکسر اگه خسته میگه شروع نه میریم رقمی 4 زاد رقم 5 میریم این پاس لعنتی هم یک بوله میزنه وقتی که بیش شیشه و پاکیوات که 5 6 شد دیگه بریم میریم
اوه اکای حسینی گفتم ما بگی خیرات اکای حسینی رقم 3 مرخد اکجون 1400 دوش اکجون 1200 دیگر نمونه اکای دیمیتری 100 روبل دیگر نمونه اکای بیلانجون 1200 دیگر نمونه اکای امینجون 700 دوری کارتاز 1000 او نمونه اکای حسینی جون رقم 100 بخش نمونه شما رقم 5 10 رقم 6 22 رقم 7 او 10 دونست دو صاحب شخص دو اکای بیلاین رقم 3 رقم 3 اختار رقم 1 رقم 3 و 3 و 1 اختار رقم 3 رقم 1 خود 20 رقم 2 20 رقم 3 که من هم پاس کردم 20 رقم 4 20 چه پلنگو او میگم بول رقم 6 او شاشه پلنگ این نارد بینم اکای دیمیتری جون او شاشه پلنگ شری نارد بینم او شی بدن شاشه پلنگ او شی بدن شما بریم درسی ای ناره میگه میشه پلنگو زنده باشه شروع نار زنده باشه گل دا او تا کردیم تفاهم از تا کردیم گل گلی تریزا سه اوفیز افکر کنم سه اوفیز رقم 3 رو اکای حسینی جون اکای حسینی جون دیا سه نمیگیره اکای حسینی جون اکای حسینی رقم 3 رو میگیری نگیری خرد دایش میکنی پاس میکنی جانه دو اکای بیلاین هسته بچه دو اکای بیلاین سه خوری بود سه پاس گابری سه پاس میکنی پاس میکنی بچه بو میکنی میگیری جان اکای حسینی جون 1200 دیگر اونا 1200 دیگر اونا سه را پاس کردمش اکای دیمیتری رقم 600 دیگر اونا اکای بیلاین 1100 دیگر اونا اکای علی جون 700 روبل دیگر اونا اکای نظمی رقم 3 اخیر رخته کاکا جون اکای نظمی رقم 3 اکای نظمی راکت میکشه فلان راکت میکنه میدامه می او میگه میره شیرین راکت میکنه اکای نظمی ای زنده باشه شیر پلنگو هم مکسا شما دمو بوشمو شیرین روحان جسمان همه طرفا میفخرین گل دبورا بارم از زمین عجب گل نازنین دید که وضعیت ها از بین باز در اومد بر زمین اکای نظمی راکت میکشه بچا رنگ ما در اپی تاجیکی تون دیگه پیدا نمیشه کینگ کون اکای نظمی راکت میکشه بچا اکای نظمی در رقم 70 راکت میکنه بوزه دوام تشریع در بوزه دوام تیم گلی تریزا اکای نظمی که جوشیشه بچه اکای نظمی میری نیامده پل نیامده اکای نظمی اومد پل اومش میشه بچه ها میریم رقمی 5 زده بدون رقم چند زده میجا رقمی 6 زده رقمی 7 میریم رقمی 7 او سه پیستای دنگره رقمی 1 20 رقمی 2 او یک بفویده رقمی 3 23 رقمی 4 22 رقمی 5 او جزار 21 رقمی 6 پلنگو خاورستون شروع در بول رقمی 3 ای 7 اوشا شما بگه بعد 3 تا پیسته دنگره کن میون پیون شکست میریم اکای علی اوشا 3 پاس جابلید شیرو اینا رقمی 3 خولی یای شیر پلنگو رقمی 3 پستوی میریم دارچی
شه پلنگو رقمی اما سه مو خوله شیرون رقمی سه مو خوله پسته دنگره بله میون سه دا اشکاست میون سه دا اشکاست میون شکر شکست بینه شه پلنگو رقم یک زنده و شیرون زنده و شیر نه کامی شه پلنگو تو توانه دوستان را گم بکنید بریم اکای حسنی جان 1100 داشت اکای جان اما 1000 او اکای نوزی پاس اکای دلشو اکای دیمیتری جان 500 دیگه نمونه اکای بیلان جان 1000 او نمونه اکای امین جان 1000 او نمونه ای گلی ترزا 1000 بریم شه پلنگو آخه رقم خورد دارم خیلی میگیرم اینو دیگه گفت که روسا دیگه ویخ ندارم بریم شه پلنگو رقمی 7 رقم یک رقم یک 10 رقم 2 11 رقم 3 پر بجرگه 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 او 31 میون پیون چرا شکست بریم رقم 3 رقم 1 نه تو میدونم شه پلنگو اخلو سری دیگر اکو رقم 3 شه پلنگو رقم 3 کی میگیرم شه پلنگو رقمی خورد داریم رقم 3 مو خورد اکای دولت بکشه نه بریم شه پلنگو رقم 3 مو خورد های سه نمار صد روبل تراس اون نمار داریم اکای نوزمی رقم 1 رقم 7 رقم 1 بریم 100 روبل اکای نوزمیش سودون است رقم 3 نمار داریم اکای حسنی دین شه پلنگو 900 دیگه بمونه اکای دیمیتری شه بچه 400 روبل دیگه بمونه اکای بیلاین شه بچه 900 دیگه بمونه اکای امین جان علی جان تو 1300 دیگه بمونه بله شه پلنگو رقم 1 رقم 1 21 رقم 2 12 رقم 3 11 او چت رقم 4 11 رقم 4 10 رقم 5 22 نها رقم 6 10 رقم 7 پلنگو خاکی خنک شه پلنگو این 22 قدزه او شوا 5 کرد اکای علی بله 5 مرد اما شما این رقممون نمار شد شه پلنگو اگه خاطر که رقم 3 رو بگیرم شره نه رقم 3 اگه خاطر بگیرم بریم اما خاطر شما شروع نه اما خاطر شما دین گلا داوتا کردیم کفان مستقر میکنیم 5 رقم 6 بریم شره نه اون دارشی اولی همین از یک کنیگه برم هیچ کنه بیاره یک سیلکه پدیل سکرم نکره دست چور دامو بریم اکای حسنی دین گپ تموم اکای جانی ما 8 دیگه اکای نوزمی برم دیگه اکای دیمیتری گپ تموم 406 300 دیگه دونه گپ تموم اکای بیلاین گپ تموم
800 دیگه اونا. اکه علی جان گفت تمام 1300 1600 دیگه اونا. اکه جان رقم سه اگه کسایی که پلانگو رقم سه را. به شروع رقم ابلین. یا جوش بشم. رقم 15 رقم 6 میشیم. نوشیگرم تانگا. اینجا اون شورا. رقم 6 11. رقم 7 22. او رقم 1 11. رقم 2 20. رقم 3 بدبخت. او سه تا ده درینکا او سه تا ده رقم 4 21. رقم 5 21. شه پلنگا بردی تیفلی بگنو آشتامه بده من رقمی چو این نرد بینم بو میگم سه نمار دار در و دو شیر رو یاد بریم شه پلنگا رقم سه مو خلا قسمه یا شیر رو اما رقم بیدون اما برکتا زیده باشه که پلنگا زیده باشه بریم همه کسا خوش آمدین یاران میگین دوستان رقم اینمی سه ما زد نرنده و خیلی رقم اینمی چول بریم فرنگی ما داره پیتا جوکیتون دیگه پیدا نمیشه و فین کن بریم اکه دوستی جون انا 700 دیگه دونا اکه دیما 200 دیگه اکه دیمیتری جون شیپان او میگه شیری نار ای نارد بینم اکه جون اکه بیلان شیپان 700 رو دیگه دونا اکه علی جون 1300 او دونا میره رقم 4 رقم 4 20 رقم 5 10 رقم 6 او 22 رقم 7 11 رقم 1 خاکی کنک رقم 2 خاکی کنک رقم 3 رقم 3 شیپلنگو قاوریستان بلا شیپلنگو بو رقم 6 خوش شمایه میمه رقمی 7 ای نرسون بینم رقم 6 خوش شمایه با 22 اکای دولت بگم اوش چا اکای دیمیتری جون اوش چا شیپلنگ اوش چا نرد بینم میام آنها میام پیون رقمش کردم میام پیون رقمش کردم به زنده باشه کار زنده باشی سه اکا تو پاگه اکولم اصلا خوب میکنه بریم شاید سه اکا میام کنیم خواهر جو با چول توز نزنه او نارد مکه دیمیتری اکا از بیجو 600 دیگه اکا دیمیتری کارتا داد شایانه 700 رو دیگه دونا اکا بیلان جون 600 دیگه دونا اکا امیجو شیباچا حضور او هم اکا میگم اونا شو مرده 1000 متر یاد میزنه بعد چوال تو کارتا میشه شیپلنگو میره دارشی رقم 6 رقم 7 او رقم 7 خاکی کنه 20 بعد نیست رقم 1 رقم 1 میکنی هولادا بده 30 او رقم 2 22 رقم 3 بدبخت ای پدر نعلت 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 شیپلنگو خاکی کنه شیپلنگو بور رقمی 1 اوشا رقمی میریم رقمی 2 نه تجربه کسی من دست کنم شدی خوش کنید شو برا اکن اینجا اوشا و خوش کنید میریم اما توندا موافقت برد بوری پیش دوی برای کار آنها
زنده باش شیرین‌ها زنده باش. ای گلدا او تایر کدیم کفون سای کدیم. میشه پلنگو رقمی یک زد رقمی دو میریم. آشتون شاشه پلنگو آشتون شا. اکریم یا دست باشون و دامیون. واش خوب جوک نخواه. اوه شماده شیر پلنگو گپ تمام است یکی سوکتور رقمی چند زد اکی اکی جون هزار دیگر نمونه اکی دیمیتری شبچه 700 600 دیگر نمونه اکی بیلنجون 500 دیگر نمونه اکی امیجون 700 رو دیگر نمونه برین دارشی ای اکی نواتی ماما ای اکی پوپولیون ای رقمی سه خوله میگه اکی پوپولی رقمی سه خولی های اکی پوپولی رقمی سه خولی های تمام اکی پوپولی اکی تمکنه من تو زمانش خدام میگیرم اکی پوپولی اکی تمکنه رقمی سه اخیر اکی حسولی رقمی یک اکی هزار دیگر نونگی های ای استغفرالله اکی حسولی جون 1100 دیگر اکی جون من 1100 دیگر 1100 روبل دیگر برین دارشی اکی پوپولی رقمی سه اکی اکی جون من برین دارشی اکی دیمیتری شیپان رقمی 6 اکی جون 600 دیگر نمونه اکی بیلاین رقمی 2 اکی جون 500 دیگر نمونه برین دارشی اکی علی جون رقمی 5 4 7 این نارد بینم 700 دیگر نمونه بریم ای زنده باشی شیر پلنگو زنده باشی اکی پوپولی جون اکی تمکنه بازی دوام میتی اکی پوپولی اکی تمکنه این ساعت همین خلبازی کار تا اکسس بشود تو اسرا همین خلاده آیاد با پدلی سمکنیم شا بعد اسر دیگه میبینی گرم بیت انشالله اکی پوپولی جون پول دوام 200 دیگر نمونه میره شیر پلنگو او میگه شیروی نگلا دا او تا کنی کفون اصلا کنی رقمی این رقمی نمکه
رفتیم. رقم 2 20. رقم 3 20. رقم 4 22. رقم 5 10. رقم 6 22. رقم 7 22. رقم 1 20. Şey parango 22. Yani şey parango da sağlıklı var ha. Şey parango varaş de rakami 4 6 7. Akay popula rakami çanda girdi rakam dragi. Akay uzun rakam yak. Da akay bilana şey parango. Akay popula rakami kitabı girin. Akay ali rakam 5. Şey parango rakam dümeri. Şey parango rakam dümü khola şerina rakam dümü khola şey parango. Çor nişona pamerim. Beni bakalım. بعد iPad میره فلانگو iPad میره بریم اکو رقم میدم و خولی های بریم شای فلانگو رقم میدم و دوباره خولی های اکا بیلای نیسته چیز نشده رقم میدم و خولی مون نه زنده باشه پالانگ زنده باشه یا دسته دوباره ای بلا اکا بیلای نفتا که بگی من نخوندم شا اکا دون ایسا کش روزی شای پالانگو اصلا در رو هم تو دا ایسا کش بریم Ya breis, aj sam bych se ušel falangu. Jeden další. Ama akar bilen drame durumu. Karşı. Ya breis. Ama kısa o şaşı falangu. Verin. Rakam 3 oldu arka pamerin. Verin şey falangu. Aum again. Akay Hüsnüddin. Rakam yak. Nuhsal geldi ona. Akay populi. Rakam ise. O şideyim. Akay Aljon. Rakam 5. Pansal geldi ona. Akay bilayn. Rakam 2 ses geldi ona. او میگه من رقم 5 اکای بلندی رو براش شه بچه رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20
هی دکی اینجا که شیپالنگو بو رقم 2 او شماگه میریم رقم 3 بریم دارشی هی لاین اکر بلان افرا پیش کن بریم اما پافتورتیل اکر پوپو نفهمده چون کدای میریم شیپالنگو او شماگه رقم 2 اکر بلان میریم زنده باشه شیپالنگو رقم 2 رقم 3 میریم او نه کنم شیپالنگو زنده باشه شروع او میگیم بریم اکر حسیدین 800 گرد اونا اکر پوپوری 200 گرد اونا پول دوم دار اکر دیمیتری 500 گرد اونا شبچه اکر انا بیلای 300 کارتاد 1400 گرد اونا اکر میلیون 300 انا 200 گرد اونا میریم اکر پوپوری اومد 200 گرد اونا میریم رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 22 او رقم 7 10 رقم 1 20 رقم 2 12 شیپالنگو بو رقم 6 او شبکه میریم او نه تو شیپالنگو نارد بیم اکای دیمیتری او شبکه همه خوش آمدین تو تمانه شیپالنگو دوستا نگو نکنید میریم شش همه میریم میریم اکای حسین جان شیپالنگ 700 گرد اونا اکای پوپوری 100 گرد اونا اکای دیمیتری 1000 او میمونا اکای بلاین 1300 گرد اونا اکای علی جان همجا دایی hoş bulsun اکای علی جان همجا دایی میریم اکای علی جان 100 گرد اکای میکنیم با هم میریم رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 زرد کتیل مایلون کسی سر 600 اون میریم رقم 3 21 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 شیپالنگو گفت تمام اکای جوی زرد کتیل مایلون کشیدن کدیش 600 اکای دیمیتری نفهمه شیپالنگ شروع شیپالنگو بو رقم کشید 21 20 21 10 20 21 21 شیپالنگو 21 21 21 21 دوسادلوی برا هیچ که نزاد دوسادلوی برا شیپالنگو میریم هفت رفتیم یک نشون دو اکوی برادر مرحمت برا میداریم 200 روبلی
Duvara. Akay bile yakam edile duru varday. Meri. Akay şeypalango haf çorpan kolimun. Meri. şeypalango yakami haf pan kolimun akay. O haf pan çikola da vara. چی نمیشه نه بود سادش میگه آخه اصلا پنجاه کمی پرتاشه و چه دو سادیه دو سادیه برای دو سادیه برای دو سادی پنجگی اکای دیمیتر رقم پنجاه خدمت میریم şeypalango هم رقم هفت میگه کس بگیره هزار نور بگیره کدومو رقم هفت کی میگه şeypalango و ایبرون میدون داد صادرو کی میگه şeypalango میریم او اکا یک دو دو پنج هفت خولی بود دیگه دوباره پنج هفت مونده یا هفت خولی برای هفت خولی şeypalango هفت خولی هفت خولی هفت şeypalango رقم هفت تقریبا کسانی داره شروع نه خدام حسن بحریدنم امروز کی باشه میریم رقم هفت تایش که وقت داد سالگو برای رقم کلون اکرده بوده خود دیگه میریم şeypalango او میگه میریم دارشی برشی میشی هیچ کنه سن خود بگیرمش میریم şeypalango هزار بود بگیرش اکای حسین اکای بیلای هزار سال دیگه اونا اکای دیمیتری 800 روبل دیگه اونا میریم دارشی رقم یا فرخدم رفتیم رقم یک دا رقم دو او سی رقم سه 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 خاکی خنک رقم 7 şeypalango او 20 خیلی بهتره نزا şeypalango bu رقم 1000 رو بلوشم رقم 3 نارد بینم şeypalango نارد بینم akay bilince o şu çarşıya başa بریم şeypalango سه رقم خالی دارم اکادونو سه رقم خالی دارم 7 4 5 بریم شرنر 7 4 5 و خالی şeypalango رقم 7 4 5 7 4 5 7 4 5 بریم akay حسینی و şey بچا 600 دیگه به اونا akay پوپوری او akay دیمیتری şey بچا انا 700 دیگه به اونا akay bilen 1100 داشتیم اون تا 2000 او akay امین بروما şeypalango سه پس پنج تمام akay پوپوری رقم 5 3 4 7 خالی 3 4 7 şeypalango رقم 3 4 7 مخالی مشکلی نه رقم 3 4 7 خالی odamı beri ad baydo yani kısa bir daha şeypalango 3 4 7 خالی şeypalango رقم 3 4 7 خالی akacın رقم 3 4 7 خالی
شیر پلنگو رقمی 3 4 7 مخولیه اکادونو اکادونو رقمی 3 4 7 خولیه شیر پلنگو رقمی 3 4 7 خولیه شیروی نار اکو رقمی 3 4 7 خولیه اکادونو رقمی 3 4 7 خولیه اکادونو یک پدیل سکنه شیر پلنگو که ایخی نشید یا بدورن 3 4 7 3 4 7 او اکای پاپوری گفتن 3 4 7 خولیه او اکای قرون خوش آمدی میگه 3 و 4 بگی اکای قرون 3 و 4 ایخده هفت با خوری و شیر پلنگو بری درشی هفت هم بگی خیلی هفت هم یک تکه اکای قرون رکت هم بکنیم اکای قرونجو رکت هم بکنیم شیر پلنگ نرد بینیم اکای رکت هم بکنیم گاب نیست زنده باشه شیر پلنگو گپ تمام از دیگه گپ تانه که شیر پلنگو گپ تمام حجبه و جان کدوست حجبه و جان کدوست های کلی پارتو یا او اکای رمضان خوش آمدی بریم اکای قرون پول اکای رمضان حال مرسیم رحمت اکای رمضان حال مرسیم خولی بشم شیر بچه وقتی بو بریم شیر پلنگو بریم او میگه شیروی نه او میگه من رقمی دو زن رقمی سه بریم اکای قرون همجای رقمی سه اکای قرون رقمی سه 10 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 11 10 تویز 22 شیر پلنگو باراش 300 روبلی اکو 300 روبلی برا انا که میدونیم برا شیر پلنگو 300 روبلی برا کو دما بودن که همه میدونیم شیر پلنگو 300 روبلی برا در خدمت یا میدونیم یا میجنگیم دیم گوشه خوش گاب نیست که دیم میریم میره شیر پلنگو اکادو باراش رقمی 7 رقمی 1 7 نشون رقمی 1 میریم
او میگیم بریم اکای بیلان اندرو آده اکای بیلان رقمی 2 اکای جیم رقمی 6 او این خالی این بشه او 3 و 4 پاپ اکای قورون 3 و 4 پاپ یا پافتور اکای قورون پافتور پاس اکای قورون بریم 3 5 4 خالی موشه پلنگو و 3 4 پاپ کی میگیره میگم او دا میگه تیخش میگیره اوخی 3 دا یا رقم تنخای ندارو رقمی 10 تامی 4 کس میکشه میشه پلنگو رقمی 3 4 5 خالیمون 3 4 5 خالی موشه پلنگو بریم او شاکده بزن 1000 روبل او شاشه پلنگو او زنده باشه شه پلنگو زنده باشه شه پلنگو رقمی 3 4 5 خالیمون 3 4 5 خالیمون بریم کاش تمام کشش میشه پلنگو کادو بزن 1000 روبل او شوا اوش دون شوا زدگی را میریم این نمیتونه میریم 1 2 3 4 5 6 7 8 9 اکای بیلانجون 2700 دیگه نمونه اکای دیمیتی 400 رو دیگه نمونه میره شه پلنگو گرد او تا اکای رقم بله رقم 1 رقم 1 شه پلنگو 10 رقم 2 11 رقم 6 11 رقم 7 رقم 7 20 شه پلنگو بو رقم 7 او شوا میره شه نه رقم 7 او شوا رقم 1 میریم ای نرتون شه پلنگو نرتون بینم میره دارشی زیده باش او شبال او شماگه اکایی قهرو آبی زد و نصیبش بیده زد شه بچه او میریم با گپ تمام میگه میریم گپ تمام او شما او ای باش خونی او چو داریم میره شه پلنگو ای نرتون بینم زنده باشه پلنگو زنده باشه همه کسا شما دی پاتوانی دوست پس برد قبلش شه پلنگو رقمی 3 4 3 7 3 4 خوله شده 7 3 4 خوله شه پلنگو رقمی 7 3 4 خوله بریم شروع رقمی 7 3 4 خوله شه پلنگو اومد اکا پول دوم 300 روبل اومد کجا میریم اکانون سه رقم 7 3 4 خوله اکا قرون بلند زکه تدریکو 1000 روبل میریم او اکای رمضان 3 و 4 گیت قبلش شه پلنگو اکای قهرون اکای رمضان اکتا میکنه 3 و 4 اخدد 1000 دلار اخدد بلند سکتا میکنه میریم اکای حسینیو 500 دیگه نمونه اکای پوپوری 200 رو دیگه نمونه اکای دیمیتری 400 شکایو انا 300 رو دیگه نمونه اکای بلاین 1600 دیگه نمونه میریم اکای قهرون اکای رمضان رقم 3 و 4 اکای رکتا میکنیم شه پلنگو رقمی 7 مو خولیه شیره نه رقمی 7 مو خولیه میریم اکادون رقمی 7 مو خولیه شه پلنگو اکای رمضان اکتا میکنه شه پلنگو رقمی 7 مو خولیه
انا که پولا که پارتا بوزمی دوونیم Neyse گو خزا خمی هفت بگیر شی پلانگو شی پلانگو رقم هفت هیچ کلا بگیر او خا که پوپولی همین خدمت گیسر به زور شما خا جون برای خدمت شدیم در اینجا اکه بیرو 400 دیگه دام خا جون 200 میمونه بریم دارچی هیچ نمیدونه اینترنتی ما بود شی پلانگو گپ تموم یا که گپ دستن چیزن نظر پروش ندارم نه خدمت بگیر بازی اینترنت میزنه فرام بریم خا که ایلوج نداریم اکه رمضان همینجا اکه رمضان همینجا شه بچا اکه قرون پول تگه زارون مکا جون بریم اکه میکفونم بریم شی پلنگو رقمی 7 زده بودم 7 زده فلا گیری گیری رقم یک بریم رقم یک 20 رقم 2 20 رقم 3 23 رقم 4 10 رقم 5 او نارد بینم 5 اکه پوپوری زد رقم 6 11 رقم 7 خاک کنن دیگه شی پلنگو بو رقم 5 او شما بریم رقم 6 شروع نه رقم 6 مخوله شی پلنگو رقم 6 رقم 7 مخوله رقم 7 مخوله شی پلنگو نه او چند که آزام میگه نویسان میگه میخون تینجه اخی زینده و شکر خورم زینده و شی شما اکجون شی پلنگو رقم 7 خوله اکجون رقم 7 خولیای 3 و 4 رقم بیروز گیری فقط که نمازان گیری رقم 7 خولیمون بریم اکه پوپوری که 7 گیر کن گابل اکه پوپوری کن 7 میگه بتونم بریم رقم 5 زن رقم 6 بریم زنده باشه شی پلنگو زنده باشه بریم اکه دیدین 400 دیگر نمونه اکه پوپوری 200 کارت 800 میشه اندو کارت میدونم 600 روبل دیگر نمونه اکه دیمیتری شواشه 200 روبل دیگر نمونه اکه بیلاین 1500 دیگر نمونه اکه رمان اکه رمضان او میشه چه بچه بریم او میگم همه که گاو زام میگه قطون گاو میزن تینجا میره شی پلنگو رقمی 6 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 شی پلنگو 20 که 21 دورمه شی پلنگو 21 3 21 12 20 11 خاک کنده 20 او شبکه رمضان بگی شی پلنگو بریم رقم 4 میره شی پلنگو رقم 4 او میگین شی پلنگو او میگین گلا داو تا کردیم کفون سا کردیم
بریم شیپالانگو دارچی بولشی 7 پاس شیپالانگو رقمی 7 مون خولی هست شیرو اینا رقمی 7 مون خولی یاد داگو اکی رقمگی نیست رقمی 7 تا بگیریم بکنیم شما نریم اکادون رقمی 4 گولی گاب نیست شیپالانگو 7 دانه میکشون شیرو اینا ویگه 500 رو بگیم اونو اکادونو برای کی اونها یا دسته ده پروست tak نمیشه اکا حسنیجان 300 دیگر نمونا اکا پوپوری 500 روبل دیگر نمونا اکا دیمیتری 100 روبل دیگر نمونا اکا بیلاین 1400 روبل دیگر نمونا اکا رمضان اوبلی 400 روبل دیگر نمونا کارتازا بریم دارش هم و کسا خوش آمدین ایدیل گفتمی اکا رقمی 4 میکشوی رقمی 4 21 رقم 5 20 آنها ها رقم 6 10 این خولیار رقم 1 او 22 رقم 2 20 رقم 3 11 شیپالانگو ایدیل رقم 1 و 22 او شوا میگه میره رقم 3 کارتی که بزرگ نه میره رقم 2 زنده باشه شیپالانگو زنده باشه همه او شوا یک دا بله او شوا میگه رقم 1 دا او شوا جب تموم او اکای افاکی شما شیر باشه رقم 1 خولی های اکای افاکی سلام علیکم رقم 1 خولی های بریم رقم 7 رقم 7 رقم 7 رقم 7 خولی های شیپالانگو گب تمام های دیگر سر میکنه بریم رقم 1 اکای عبدالمالک بولتای فشون اکجون ما اکای عبدالمالک رقم 7 گیریف دولم اکجون اکای عبدالمالک رقم 7 اخیر اکجون رکتش میکنه بچه اکای حسلی 300 کارتا ازاد اکجون ما که گوش میمونتا نه 800 روبل دیگر اکای پوپوری 400 روبل دیگر اکای دیمیتری او اکای بیلاین 1200 دیگر 1300 دیگر اکجون اکای افاکی سلام یکونه ازنگو که رقم بودی اکای پوپوری 4 روبلی رقم 7 رقم اکای عبدالمالک نوشته گیان اکای رمضان رقم 34 200 دیگر شونا بریم اکای عبدالمالک رقمی 7 بریم اکای اسماکی شما بچه سلام علیکم نه بردگاه این درمادان دا که اول فنکر رقم دولی هنی خرید با سلامدان دا که خرید کانالو اکای اسماکی جون یکم اوچی ها بنویسمون یکم اوچی اکای اسماکی لوبو رقمی خودش میتونه چه بچه اکای عبدالمالک کشدار که پارتا بوده دام که اکای عبدالمالک 1200 پارتا 1100 روبل دیگر شونا اول رقم خولی بشان تست خولی 600 شیپالانگو اکای 1200 اومد میره شیپالانگو رقمی 2 اکا پول دوم اکا عبدالمالک جون رقمی 2 او 10 رقمی 3 او 22 رقمی 4 او 11 رقمی 5 شیپالانگو 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 شیپالانگو خاکی خونه 22 شیپالانگو برادوره اگه اساسا برادوره شیره نار 300 روبلی برای کی بدوره یا بریم شیپالانگو براش داد رقمی 7 رقمی 3 بریم اکای دیم رقمی 6 درو وارده ای نارد اکای دیم رکت هم میکنه بچه رکت هم میکنیم بریم اکو قطع اکای دیم هیچ کنم داره شیپالانگو
اکای بیلاین رقم 2 میریم شیپلان برای جو خزیقشان بچه هاز میدونم میگن که برای که نیست باید خزیقشان میپرم میریم رقم 1 5 4 خولی مونده شیپلانگو دوارا شیپلانگو رقم 1 5 4 خولی مونده دوارا اکای بیرونا دوارا نمیدون اکای اسپاکی دوارا نمیدون شه بچه اکای اسپاکی وارا 300 روبلی رقم 1 5 4 خولی مونده میریم اکای اسپاکی رقم 1 گرفتار میریم اکای دیمیتری پول گذاشت 5 4 خولی مون 5 4 اکای اسپاکی رکت میکشه بچه میریم دارشی او میگه شروع دار کس میدونه 1200 گل شوا میریم دارشی زنده باشی شیپلانگو زنده باشین شیپلانگو 5 4 دواره 300 روبل خولی های میریم 5 گیر اکای پوپوری 5 گرفتمون اکای پوپوری 5 گرفتمون 4 مون خولی مون میریم شیپلانگو وارد نشون اگر 3 رقم 4 میریم 4 خوله شیپلانگو اکای پوپوری گرفتمون 50 میریم یکنیم هزار اوش شوا کدوم بزن ها 1 2 3 میریم اکای دیمیتری شما 500 روی کدی انا او بودی 200 روی گردمونا ای نارد بینم اکای بیلاین 1300 داشته 1000 او بمونا اکای اسپاکی رکتکای پوپوری 400 داشته 100 دیگه بمونا میریم اکای اسپاکی پولش اومدن او میشونا شیپلانگو رقم 4 مخولی های 1 2 3 4 5 6 هر کدام ندارن 1500 رو او شوا او میگه میریم رقمی 5 5 امیشون شیپلانگو اکای 5 اکای پوپوری 22 رقم 6 21 رقم 7 21 رقم 1 20 رقم 2 12 رقم 3 10 شیپلانگو بو رقم 5 او شما رقم با 20 زد او میگه میمونه کارتون ده ها او شما شیپلانگو رقم 6 میریم اکای پوپوری او شما شیپلان گپ تمام اگه گفتم میکنیم نار تو میشه شیپلانگو او شما همه کتا او شما دو پاس اکای بیلانجو 1000 روبل دیگه داره کجا رکتا که کجا زرا اکای اسپاکی میتونم گپ نیست اکای بیلانجو رکتا تمام اکای بیلانجو چخالی کنیم شما او شما رکتا گپ نیست اکای بیلانجو اوزی رکتا که 1000 تا گپ نیست میره شیپلانگو او میگه اوز ayarla raketa kadar میتونه بچه‌ها یک ترک شیرینم میریم 28 تا فقط اکای اسپاکی رکتا میکنیم مثلا هو اکای پاپوری زدی اکای حسینی 700 دیگه اونا اکای پوپوری رقم زد انا 500 میمونه 1000 تا رکتا میکنیم یک کارت دبوزی میره اکای دیمیتری 100 روبل دیگه اونا اکای بیلاین رکتا میکنیم 1000 شا اکای رمضان او میشی اکای دوماری 1100 دلار اکای 1000 او بمونا بریم اکای تو دانش میکنیم دو دهم دوماری سال بریم او میگه میریم نه تو اکای حسینی رقم 1 اکای 700 دیگه مون میریم دالشی اکای پوپوری اکای 500 دیگه 1000 تا پارتون 100 دیگه بورزی در افسه سال میریم اکای دیمیتری رقم 6 100 دیگه اکای ما او میگه شیپلان ناامید نمیشیم اکای رمضان رقم 3 و 4 اوش نمکجان میریم دالشی اکای عبدالملیک رقم 7 اکای 1000 او بمونا میریم دالشی اکای اسپاکی رقم 2 اکای 400 هر 300 دیگه اونا میریم دالشی هم اکتا
شما در مقصد شیپالنگو گلا داو تاکن کافم خواستم 5006 بریم کومنتیدا واسه مون دادن بریم hazır akay popüler partiya şepalango yardım takmesin İzmir bandırım plakla partiya girin böyle var rakami rakami şaş bistiyak rakami haf da rakam ya au سه tabuçhali o şavaka o şava akay popuri pul taroy kadın o nabat akay bilan rakam idi habe foyda hep gömüp şöyle rakam ise da rakam ço 20 rakam 5 şepalango au sivudu nekin yak milyon piyon taşan o şavaka akay ana hustidina akay hustidina 200 rubl şebaça padaka dola 800 rubl zadim Verin. Akay bilayda ya burada WhatsApp ne sakacığım ya burada WhatsApp ne şey başa. Abi ki pramı ödünü kapıyor asıl. O şaşırıyor na. Abi kadın mesela o şişava. Şey palango ham kısa şomadı mail şey bakadını. Akay Ramazan paftori. Akay Ramazan şey başa paftori rakam yakza rakam 200 yakza rakam 200. Akay Ramazan paftori akay Ramazan. Mail şey palango. Ey natom ya. O şaum meگه بله. اکای اوزی 700 دوشه 800 یا 1500 میمونه 1000 انا 300 دیگه. پراوی نکا. نه. ها. 800 پلوسی 700. 1500 1300 میمونه کجام. اکای پوپری 1000 تا روی 400 دیگه دونه دیو خود میروا. اکای دیمیتری او مشیم. اکای رمضان 3 و 4 پافولا کجام. اکای عبدالملیک نه 100 روبل دیگه دونه. اکای اسپاکی 200 روبل دیگه دونه. بریم. اکای کی رو که یا اکای رمضان داشت پافتوره اکای رمضان میمونه 200 روبل دیگهش بریم همه da bu dvori میگیم میشه پرانگو دیگه چون میکنه 1300 دیگه اکای اوسینجون 700 روبل داشت 800 زدی 1300 دیگه نمیشه پلان پراوی نکا اکای اسپاکم اکای رمضانش داریم پولم اکای فرق میکسا اکای بیلان پول اختان گذاردم اهم آوشتم میرم رقم 2 شیپالانگو 11 رقم 3 اکای رمضان 21 رقم 4 اکای رمضان 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 ها رقم 1 شیپالانگو گلا داول پاکن یک برون 31 o şavage milyon piyoni çora şikaf bu benim rakami 2 narad vaka o şava o şavaşa o şava benim darşı zinda boşu şey palango gap tamam acı gap tabii akvaryumu rakamı خالی نداره میگه میدونیم بتونیم دو تا بیشتر آره که اوچا نداره اوچا هیچ کاری نشه پلنگو میشه اوچا زنده باشه شده دار زنده باشین هم کساف شما نشه پلنگو هم کساف شما دی گلا دا اوتا کردن کفون سار کرده میره شده دار رقم 1 رقم 2 میره زنده باشین خب تمام دوستان رو گم کنید پلنگو دوستان مهربان رو میریم اکای حسینی 1300 رقم زد 1700 انا ما اونجا کسون رقم شما کرده اون بسیار 800 جمعی 700 1500 اکای حسینی جون شیباچا 1400 داشتی 1300 1400 داشتی انا میمونه تا کجا نما 1100 روبل دیگه یعنی دالشی اکای پوپوری 300 دیگه میمونه اکای دیمیتری شیباچا اکای دیمیتری پافتوری پولش رو ما فکر کنم
Akay Dilova, Akay Dimitra Puluj ona Shebacha 400 rubl diga shuna. Akay Ramazon o Omeshim, Akay Abdumali Shebacha 800 diga duna. Akay Asfaki Shebacha ana 100 rubl diga duna seyim khod mera Shebacha. Berин. Tuğri brada akajon mera rakami 1000 rakami 2 mera rakami 2. Au si. Rakami 3 22 با میون 22 شخص رقم 4 20 رقم 5 شپارانگو آنها 10 رقم 6 22 رقم 7 11 رقم 1 کالچمی 10 شپارانگو بو رقم 2 اوشا اکای اسواکی اوشا قطور کلا همین لغجا اومده اخیر زدی ششه بچه اخیر زدی من دارشی اوشا شه بچه اوشا کادو بزن اوشا اکای دیشو اخیر خوله بشه برا اکای دیشو میشه یک میتونه بره یکم اوچی اخیر کجون یک میسی پس من گام نیست او اکای علمت خوش اومدی اکای دیشو رقمی 3 و 4 خوله اکای رمضان جا خوش اومشه بچه اکای دیشو رقم 3 و 4 خوله بره شروع دار رقم 2 رقم 3 بره اکای رمضان سوال خوش اومد کجون اولا کجون که بیرم اکای نگیره رقم میتونم بریم بگیریش اکای الماجون ها زنگ میرسم همین اکای انا دیلشو دا اوچ کرد بشه بچه اکای دیلشو دا دوی اکای رمضان میتونمش اکای دیلشو 3 و 4 اکای دو داداست من 600 رو دور اکای من 4 انا ای 600 رو میگم انا داوارا درو اومدم 300 400 300 دوش اکای جون داوارا درو اومدم تو правильно 300 دوش 100 رو دیگه نمونه میریم اکای عبدالملک جون 700 رو دیگه نمونه اکای اسواکی رقم بزن اکای جون 100 دوش اکای جون تا 600 رو دیگه اکای دیمیت رقم 6 300 دیگه اکای پوپوری 200 رو دیگه اکای حسودین 1800 رو دیگه بریم اکای ارماد اکم اوچ وقت تمنیسو دا اوچرات اکای ارماد اکای جون میستین اکای دلشود правильно 300 رو دوش اکای 100 رو دیگه من در رقم 12 درو میریش نه بریم رقم 3 رقم 3 21 رقم 4 20 رقم 5 تو گلگام رقم 5 11 رقم 6 11 رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 شیپالانگا گپ تمام از دیگه گپ سر میکنیم 21 20 11 11 او شامگا اخی رقم 3 اکا اوش چاوا 21 زدی میم رقم 4 اکا دیشو اوش شام 5 گلی کشیدم گپ نیست 5 گل بکشیم نه نه شیپالانگو اکا علمان رقم او چخی دامجا کجون میریم هم اکتاق شما شیپالانگو او زنده و شرنا بلند دارشید تا تمام اکا علمان میرسیم رقم او چخی باشه خیلی رقم خوش میتون رقم میشه رقم شما میریم ای نه تو مینون شیپالانگو او میگیم تا دوستان رو دونه که شیپالانگو بریم اکای حسینی جون 1700 دیگه دونا اکای پوپوری 100 دیگه دونا بلین گلی که فراموش شد مخاطر جون اکای دیمیتری شبچه 200 دیگه دونا او میگم اکای جون ما اکای دیلیشو 100 دوشی کارتا زد 400 انا 500 رو دیگه دونا اکای عبدالملک جون 600 دیگه دونا اکای اسپاکی انا 400 500 رو دیگه دونا گاب نیست گلش نمیدیم رقم 4 رقم 4 10 رقم 5 او 23 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2
20 رقم 22 شیپالنگو بو رقم 5 او شامیا بر 23 میون پرونتشکار بریم رقم 6 اکای اش yok şu an şepalan نه تو میدونم اکای اش شما دیدم نموداری هم دادا تاخته اکای اش ها همش شدم شی بچا نه ببینم اکای اش رو او چبرسون بعد یک گدام ختی بریم او مگه شیپالنگو گلا دا او تاک کفو سر کرده میری داشتی تا تمونه دوستان رو کمک میشه شیپالنگو میریم تا تمونه دوستان رو گم نکنید دوست آن باشه که گیره دست دوست یک کارتا بر خود گیره دیگری بر دوست 5000 رقم 6 میشه شیپالنگو گل دا بوله автомат شیپالنگو میپرونه تق ای نار کومینو شیپالنگو با بوشو میفخره با پیش فقط با پیش اکای حسینی 1600 دیگه اونا اکای پوپوری کارتا 1600 دیگه اونا 100 داشتی اکای دیمیتری 100 روبل دیگه اونا کنیم او میگیم اکای لیشو 300 روبل دیگه اونا اکای عبدالملک جون 600 داشت اکای ما گاب نیست 500 دیگه اونا اکای جون اکای اسمکی 500 داشت 400 دیگه اونا میریم بعد اکای علمات اکای ایشنای میریم 4 15 رقم 6 میشه شیپالنگو رقم 6 11 رقم 7 12 رقم 1 شیپالنگو 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 شیپالنگو 21 شیرون ابو رقم کشک 21 داریم در اینجا 11 12 11 20 20 شیپالنگو با بو رقم 5 اکا اوش چوا بریم رقم 6 او میگیم بود da ošao, bale, بود da ošao ševača, ošao ševna, ošao. Ama kısa şunu şöyle ne ama kısa şunu değil. Verin daha şu totavoni do sonra gum nakın şepalango. Dostani imece bo gum nakın. Ama kısa şunu değil. Verin. Rakam 5 şepalango, rakam 6 verin. زنده باشه شیپالنگو زنده باشه با پیش همه وقت با پیش لذت نیتو بگه خوب اکای حسینی جون 1600 و 1500 دیگه اونا اکای پوپری 600 و 1100 دیگه اونا اکای دیمیتری جون آدم اکای دیمیتری جون ما اکای دیلیشو جون 100 روبل دیگه اونا اکای عبدالملک 400 روبل دیگه اونا اکای اسپاکی 400 شکری اونا که 300 روبل دیگه میره شیپالنگو رقمی 6 او میگه من شیرون نار توم بینم رقمی 6 12 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 شیپالنگو او سی اکای اسپاکیم رقمی 3 او سی اکای دیشادم رقمی 4 22 رقم 5 11 شیپالنگو 30 اینی میخی جمع شو میکنم اکای برادرو مرحمت 300 روبل برادر میجنگیم اکای برادرو میجنگ او اکای پوپوری همه اکای چخش نایز نارد بینمی شیپالنگو باش رقم 2 رقم 3 اکای پوپوری رقم 5 اکای لوبوی بریم دیگه بدرو مایل درو اگروش بریم اکای برادرو میدونیم شیپالنگو دوباره میجنگیم اکاجونو اکای دیمیتری رقمی 6 درو واردای چند سو اکای دیمیتری مو اکای دیمیتری جو اوی رکتا بکشی بچا اوی رکتا بکنی بریم دالشی هفکیای یکیای یک اکای شدینا اکو رقمی 7 1 شیپالنگو
Akay özlü pas mesela şey falan pas mı? Çorkiya çor akayı Dilşod. Ako pas باشه میگیم پاس شه بچا کارتا میکشیم شه پلنگو رقمی انا یک کاف چور چی شد اکای عبدالمالی جون والاش رقم دوارا بدورم وارا اکای عبدالمالی والاش 300 روبل وارا بدورم چور مدرم اکای دلشود رقمی چور شو مدرو واردای بریم اکای دلشود جون 100 روبل داری رکت میکنی شه بچا سندورم او اکای عبدالمالی 400 روبل داری اکای عبدالمالی 400 روبل داری اکای امیجون زور یک اکتاد سوی بیش نگه اکای امیجون وارا اکای عبدو رقم 7 گرفتار بریم رقم یک اکای حسیدی نگه اکای امیجون ظهور میتونید اکای حسیدی نمیگه شه بچا بریم وارا گرفتم شد وارا اکای عبدالمالی کم بریم شه پلنگو 5 زدگی بود رقم 2 3 وارا کرد 2 نشان داد رقم 3 بریم چور میدرم اکای دلچو جون 4 درو واردم رکت میکنیم اکای دلچو 4 درو واردم رکت میکنیم اکای 100 درو داری بو رکت میکنیم من دارچی اکای امیجون ظهور غمیجه اکای امیجون ظهور غمیجه شه بچا نباشه همین اکادمیت میره با کارتا اکای ها اکای امیجون رقم یک کمیتون تا اکاجون اکای خیلی اجرا کنی خفگی نشوا تو بی میریم اکای امیجون گاب نیست اکای امیجون رکت میکنیم شه بچا اکای دیمیت پول گذاشت بریم اکای امیجون رقم یک اکاجون رکت کن بریم اکای پوپوری 1100 دلار 800 انا 800 روبل گرد اونا اکای دیمیتری رقم 6 500 اکاجون پارت تیشه پاران 200 روبل گرد اونا اکای دلشود رکت اکاجون اکای عبدالمالیک رقمی 7 اکای 400 100 روبل گرد اونا اکای امیجون ظهور رکت میکنیم اکای دلشود پارت شه پاران میمونا کنیش 100 200 انا 300 روبل دیگاش 200 نمیرسید بریم اکای دلشود پول داماد اکای امیجون رکت میکنیم بوزد میکشم شه پارانگو اکای امیجون پول شما آقا شمونا شه پارانگو رقم میسه میکشم کده میزن او شاشروی نه 1800 روبل ویگیشه رقم میسه اکای دلشود رقم میسه 21 رقم 4 شه پارانگو 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 او 31 ای او شوا رقم 2 20 میلیون پیونی چورا شکست اگه نیمی چورا شکست نیمی اکایی یکا او شوا اکایی امیجون ظهورو میشه پارانگو رقمی 2 گام نیست 5 گل میکشن شه پارانگو اکای امیجون او شو شه بچا برین دارشی رحمت زنده باشه شه پارانگو زنده باشین برین دارشی نار تومینون او شایی او شا وقتو 400 دارشی گام نیست اکای دلشو جون 400 دارشی 300 رو بگل میریم بینوز بکن 100 رو بیاد میمونا شه بچا بریم دارشی
در بازی پرستو یک صاحب داشت پلنگو در بازی پرستو یک صاحب داره میریم 1800 روبل اکرم جان 1800 روبل اکرم جان 1800 داره 800 داره این اکرم تلفنی اکرم حسینی جان 1400 دیگر نمونه اکرم پوپوری بلین گلی گفتی بخدا فراموش کردم 700 دیگر نمونه اکرم دیمیتری شبکه 100 روبل دیگر نمونه اکرم لیشود 100 روبل دیگر نمونه اکرم لیشود جان اکرم عبدالملیک او اکرم اسفاکی 100 روبل دیگر نمونه نزدی تمام در واتساپ نمی‌سویش میکنه جان این مودم چیه او یافتم نه نمیشه که میونتم که در اینجا ناز چک تا پارسا بدم بولایی نرین دارشی پلنگو رقم اینجا رقم دو میره رقم 2 22 او رقم 3 10 رقم اینجا خیال کنی پول در کارت گذاشته رقم 4 رقم اینجا پول تگذارم رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 21 شی پلنگو بو رقمی تیفل بگنو او شامگه با 20000 اکای اسپاکی به هستی تیفل بگنو در حیات بافین گناه میگه کداگی نیست همین دختر هم میگه سر ما زمین نمیباره این میخیل میگه بری اکای دیشو جون هر رقم پاسور اکای دیشو هر رقم پاسور شه باشه هفت اکای عبدالملیک جون خوشم شیطان این نار زنده باشه که ما خوشم دید رحمت کیو کانال آباد میکنی میری اکای ارماد همینجا اکای ارماد اما خطا خوشم دید گل نکرد گابلز گلش نمیکنه جون او اکای ارماد اصلا هفت اخیر میریم گابلز اکای دیشو جون رکت میکنیم صدر بودو رکت میکنیم شیطان رکت میکنیم اکای برادر خوشم آمده کجان دا اوت شب نیست دا کجان بعد یک اودام ختی بافتم اگر اودام نباشه ختی اکای برادر یا دا اوت شب نیست اکای ارمال گیرش اگر حاضر رقم تست خولش است پلنگو اکای حسینی 1300 دیگر نمونه اکای پوپوری 600 رو دیگر نمونه اکای دیمیتری او میشیم اکای دلشود اکای میکنه کجان 100 دیگر اکای عبدالملیک برو ما داجوش اکای انا ارمال تمنسیم اکای ارمال 100 پارت بافتم اوشتا گیمو نپارتای اکای اسپاکی 200 کارتا زد اون تا 700 رو دیگر ببین شی پلنگو به پارتون شی پلنگو اکای برادر دا اوت شب نمیسم شی پلنگ بعد یک اودام ختی بافتم اودام مثلا یک اودام ختی چون اکای ایش همینجا اکای ایش نباشه ختی او تمام اکای برادر جون میسم رقم خولی بشه اکای 300 گذاشت 200 رو دیگر نمونه میریم اکای ارماد همینجا اکای ارماد میریم اکای ارماد 100 رو بگذارونگی میریم رقم 200 رقم 3 میشه پلنگو رقم 3 10 این رقم 3 20 پلنگو رقم 4 اکای ارماد جون او اوشلیم رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 شه پلنگو 20 رقم 1 شه پلنگو 20 رقم 2 21 حالا که شه پلنگو چی شد 21 بزو انا اینجا ای بالله همین که بزو کن 21 20 تا میگیریم اینا میگیریم شه پلنگو 200 روبل وارا اکوی برادرو مرحمت 200 روبل می جنگیم دوارا شه پلنگو 200 روبل دوارا می جنگیم هم درو 1200 روبل اوش میگیم شه پلنگو 200 روبل وارا ارمال هفت پاس گاب نیست اکای ایشون همینجا اکای ایشون میریم اکای ارماجون گاب نیست اکای ارماد پولی پاس اکای تو خدا وارا پاس میریم شه پلنگو وارا شه رقمی 4 6 4 5 3
Акои варадро марҳамат вара медурем шепалангу. Акои варадро марҳамат вара медурем. Рақами 6 медурам чи? Акои варадро марҳамат вара медурем шепалангу. Е бача кучуште мардум. Я паса ягон чубинес мехам кадом медурам шепалангу соҳиби рақам. Акои дим рақами 6 дро вардай. Мерим. Рақам 1 3 7 рақам та медурем. Се давара пас гап нест. Ҳамин илтимос пас боша пас бинависем рақам якам пас агар ҳеҷ ка надора акои Димитриям намедурем изачи. ду нишон лайсе мерам. Гузашт. Акои Димитри гузашт ҳеҷ ка давар намедура акаҷон давар надорам та. ҳеҷ ка намедурам. ҳеҷ ка надорам прибл ягай. Месем да бозӣ прасой бозӣ мекунем одамон маразор шуда давар бо медурем. Мерем шефалангу. Даим 4 кас мекунем 4 5 3. 4 5 тои 4 5 мерем. Я мес акои Димитри намедурам ки бача намедурам та. Мерем. ҳеҷ ка надорам ҳамун 600 дагӣ туман. ҳеҷ ка надорам ашебачо ҳеҷ ка надорам. Ҳама медурам 1200 рубли век мешин надорам. Мерим. Шепалангу рақами 2 арая 2 нишонаги 3 мет билан дар кор бак. 2 нишонаги 4. Се нишонага 4 нишонага рақами 5 мерим. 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 4 нишонага шепалангу 4 5 ана 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Мешавад. Рақами 5 21. Рақами 6 20. Рақами 4 22. Ако бу рақами 4 ака ошамага мерам рақами 5. Амун мегем мерем. Оша акаи дилшода. Тамом 5 ҷолитон. Ошава. Акаи Эрмад нестай, акаи бародар ҳамҷа акаи Эйшин акаи бародар. Акаи бародар рақами 7 айхидад. Мерем. Ракета мекакаҷон. Акаи бародар шефаран рақами 1 айхидад акаҷон ракеташ мекашерина бозӣ мекунем. Мерем дарши. Акаи Ҳусейдин 1200 дигар демон акаҷони ма. Акаи Попурӣ е бахтидон гол мегим ва фаромӯш мекунад. 500 дигар демона. И до ака голиш мекунад. Гол накунад пас кунад. Акаи сухан. Акаи Попурӣ агар ҳамин до гол накунад пасш бикун бугу айсар бикаш. Акаи Димитри 500 пас 400 дигар демона акаҷон. Акаи ана Дилшод 200 карта зад 600 дигар демона. Акаи Эрмаҷон хушомад акаҷон. Акаи Аспакӣ ана 600 дигар демона мерем. Акаи бародар ракета мекашем бача рақами 7. Акаи бародар рақами 7. Таве беголи ката. Гап нест. Акаи бародар садома од мемонад бача мерем дарши.
هر کس بزن او شوا رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 22 رقم 2 خاکی خنک 12 بود رقم 3 خاکی خنک 10 رقم 4 خاکی خنک شیپالنگا bu رقم 1 o şamı yakın hüsnüna benim rakamı 2 ای نرخمون شیپالنگو زنده باشین تا توانین دوستان رو گم نکنین شیپالنگو تا توانین دوستان رو گم نکنین به گل دکنسا جب نیست اکه حسین ده همین جهاز اکه ده هینه برای جون تگرد می آو پاو برو که پاس میشه بگه خیلی پاس میکنین میرین نرخمونو اکه برادر پفتوری میرین اکه حسیدین 1200 1700 دیگر نمونه که جون اکه پوپوری 400 دیگر اکه دیمیتری 300 دیگر اکه برادر پفتوری اکه دلشد 400 دیگر نمونه اکه اسفاکی 500 روبل دیگر نمونه میریم اکه برادر 7 پاس گم نیست شیپالنگا رقم 7 پاس اکه جنو شیرون رقم 7 مخوریش اگه رقم گیرش رقم 7 ثابت میشه برا ای درکو صدقه شیپالنگو اینا شیپالنگو کنگیسا یک کند اکه پوپوری میتونیش بریم اکه پوپوری 300 روبل دیگر نمونه میریم رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 خاکی خنک شیپالنگا bu رقم 7 که نه پاس کنه مجبور نمیش او شامل رقم 1 شیپالنگ شیپالنگا رقم 7 مخوله شروع نه رقم 7 مخوله یا خوله نیست ما مجبور میشیم شامل بریم 7 پاس جب نیست شیپالنگا رقم 7 مخوله که میگیره شروع نه آنی چی شد او اکای بابا رقم 7 حرکت اکای رقم 7 حرکت میریم دارشی رقم 1 میریم شیپالنگا زنده باشه شیپالنگو زنده باشه گل از اوتار کردن که فون از سر کردن میریم دارشی اکای بابا جون رقم 7 حرکت اکای شیپالنگ میریم دارشی شما اکای بابا جون اکای حسنی دین رقم 7 اکای 1700 داشته 1600 دیگه که میریم اکای پوپوری رقم 5 300 داشته کارتا 800 داشته 700 دیگه 900 800 دیگه نمونه اکای پوپوری 800 دیگه نمونه 300 داشتی میریم اکای دلشو رقم 3 و 4 200 دیگه نمونه که میریم دالشی اکای دیمیتری شیپالنگ رقم 6 میریم 200 روبل دیگه اکادیو مثل پولا بگیریم مخی اکای دیمیتری 200 روبل دیگه نمونه شه بچا میریم اکای اسماکی رقم 2 400 دیگه نمونه که جون اکای بابو رقم 7 رکتا شیپالنگا بسو پولا پارتن بوزه بوده اون خیلی بوزه میام دوای اساس بشه اون قوطی ما دادیم برای اوچا جان کسایی اون خیلی بو انداختن دو بعد نکنه ای وای
акай бобоҷон шерпаланг куҷо шид акай бобоҷон 8 мекунем шерпалангам акай бобоҷон парту 8 мекунем на партуам 8 мекунем мерем акай бобоҷон куҷо шидӣ акай бобоҷон пулашон 100 рубл гашт мемонад мерем шерпалангон рақам 1 мерем рақами 1 10 рақами 2 10 рақами 3 11 рақами 4 ау 22 рақами 5 11 рақами 6 20 рақами 7 акай бобоҷон 22 шерпалангон бараш 300 рубли шерӯ дар бараш 300 рубли мапас тамом پنج ورق تمام شرپلنگو ورش رقمی 4 رقمی 7 اناکای سپاس یک پوپور کو اکای پوپور رقم 5 میگه اکای حسین رقم 1 میگه بریم همه دومده سر اکای پوپری اکای بوتورخون سلام علیکم شکر اکای دیمیتر رقم داورم دو اکای دیمیتر اکای بوتورخون داورا خولی محمد من دیمیتر شاش تلمور من دیگه تل پاس گاب مثل کجون آیا که محمد جلیل زاده پیشم بزرگ میکرد تمام اکجون بگی سرا اکای بوتورخون داورا بدون رقم 300 روبلی بریم اکای بوتورخون رقم 3 بریم شنا 26 خولیمون شرپلنگو رقم 26 شرپلنگو رقم 26 خولیمون شرپلنگو رقم 26 خولیمون بریم هیچ کله زمین سه کس میکنشون 1000 روبل شاتون کدوم میدونه بریم وارا 300 روبلی اکای داله وارا 300 روبلی اکای داله وارا 300 روبلی شباشه رقم 26 خوردی یا میریم رقم 26 فعلا خوله تا 4 کس میکشی 4 کس دا 5 کس اکای داله بکش اکای داله بگیریم رقم بریم اکای پوپور دا 5 کس میکشون 3 کس برومد وقت خیزد بریم شرپلنگو رقم 4 نشونه رقم 5 بریم شرپلنگو 26 خولیم و هیچ کله سای اکا پارت گذاشت اکا جون نباشه 26 خولیم و شرپلنگو بریم کس بدن 1000 روش شد بچو 1 2 3 4 5 6 بریم 1200 روبل کدو بزن او شرپلنگو 1200 روبل بریم 1200 اکای انا پوپوری 800 دلار کجا میمونن 500 روبل دیگه اکای حسودی رقم 1 1300 دیگه دکتر اکای رقم اکای بوتورخون پول دومد شرپلنگو کدو میزنه 1200 روبل او شما رقم 5 بریم گلا داو تا کده رقم 5 اک شدن سر کده رقم 5 10 رقمی 7 7 کیای
که بوه 21 رقم 1 12 رقم 3 20 رقم 4 20 تویست شیپالنگو بو رقم 7200 آشرانی اکتای با وجونا نمونه کارتون اینه ها شیپالنگو میرم رقمی 1 این نردون شیپالنگو او میگیم هم کسا خشون شیپالنگو هم کسا خشون شیرون زنده باشه میریم جنگیم شیپالنگو می جنگیم اکای با ترخون شیپالنگ در آج شد برای بازی پرسوی بنویسمود اکای با ترخون جون در آج شد برای بازی پرسوی بنویسمود 4 پختو زن 4 پختو سه پسر خوب نیست تمام اکای با ترخون جون میسیم یکم ششتی اکای دیلشو رقم میسیم پاس کردی اکای دیلشو جون شیپالنگ جون 7 رقم یک میریم تمام حال سه پاس کرد اخیر میگیرن کجا سه پاس کرد اکای با ترخون میتون میریم اکای حسینی جون 1300 1200 گردونا سپاس اکای با ترخون رقم نیست اخیر اکای رقم کن 1200 گردونا کجا ما اکای پوپوری 400 گردونا رو هفته نمیشیم اکای دلشود 100 روبل گردونا اکای دیمیتری 100 روبل گردونا کجا ما اکای اسپاکی 300 روبل گردونا اکای بو 1500 روبل گردونا بریم اکای با ترخون رقم نیست اخیر شبچه رکت میکنیم اکای با ترخون رقم 3 اکای با ترخون رکت میکنیم اکای با ترخون گیده براد موی ای بلا 1200 1500 اکای با وجود 1200 گردونا بچه بخشیش میریم اکای با ترخون پول شما 400 گشت اونا 500 کرد اکای با وجود ویکس 1200 اکای تا اکای 1200 گردونا بچه بریم رقم 7 رقم 1 میریم اکای با ترخون پول دومد رقم 1 22 رقم 2 20 رقم 3 او 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 22 21 هم میگیریم اینم میگیریم شیپالنگو با بارا بدون 300 روبلی کن 100 روبلی اکای داده کن 100 روبلی میریم کن 100 روبلی باراش بود 300 روبلی بارا شیپالنگو بارا بدون شروع دار باراش رقمی انا 6 رقمی 1 هم اکسا خشون 1 نشون داده میریم شیپالنگو بارا درو 300 روبلی کی بارا بدون شیپالنگو اکای با ترخون رقم 3 میدون این نردینو بریم اکای با وجود 7 میدون وارد چهار هم میدونم اکای دیلشود رقم 4 اکای دیلشود رکت میکنیم اکای دیلشود رکت میکنیم میریم 25 سویبو 25 شیپالنگو دو کیای دو اکای اسپاکی نمیدونم با فکرمون من چند دارم اکای پوپوری 400 روبل دیگه داره اکای پوپوری دادش شبیه 6 دادجو شای
Akay popur akay 5 درو vardı. Akay dalejun vara şege vara sadrular. 200 دو خالیمون. شی پالانگو رقم 2 خالیمون. بریم. او میگه شروع نه. Akay Dildorun xtil akay dimajon 100 rubl gadon raqam davara şey başa. 100 rubl raqam davara şey falan بریم. رقم میده davara kole akay dimajon şey başa. Dimitrishon. رقم 6 davara 100 rubl gadori. رقم میده مو خالیمون شی پالانگو رقم میده خالیمون شروع نه. بریم. Akay boğdu agi mega. Tamam akay boğdu aytı. Beni dersi. Hama kasa kuşun şöyle ne? Hama kasa kuşun adayım. Rakam yani şuna rakam edemeli. Büyük şador haşları bu. Kadın mesela o şava. Ya. O akay elmaz avu begen şey falan zinde boş şey nar zinde boşi. Nari dar ka nari. Gelin. Volki. Volki. Gelin. Zinde boş şey falan go benim şöyle ne? Kado mezar şey falan go set taksim mekanım o şava 1800 rubl. Rakam edemeli. زنده باشه شی پالانگو زنده باشه بریم در بورس میش میگیم میگذاریم میریم جنو اون میگیم بریم اکای بطورخون شی پالانگ رقمی 3 400 سال دیگر مونا اکای بابو رقمی 72 1200 دیگر مونا بریم اکای دلشود 300 روی کداکا جون انا 100 دیگر مونا در اینجا 100 او 100 دیگر مونا کجون بریم اکای پوپوری اکای 5 100 rubl geldi ona. Ay, yerde se çok maşa ta. Kadın mezana blogger nerede ya? Benim. Kadın mezana büyük şazı arsa o şava. Şey palango man blogger bana like bana rakam demek şu şöyle ne? Benim rakami 2. Akay biraz yok şu şey başa joy khone zavu şamına ismi şey falan. Rakam yak. 20. Rakami 2 20. Rakami 3 akay butulkhon. Da Paris. Rakami 4 11 Paris. رقم 5 21 موند رقم 6 20 پرید رقم 7 11 پرید رقم 1 21 موند 21 شی پالانگو 900 روی براش اگر شروع نه هم کسا شون شی پالانگو اکاجون 13 ادامیم لایک شد کمال شی پالانگو لایک کمال لایک ای پابرات کم یا لایک بزنید شروع نه بریم شی پالانگو میدوریم براش دار سپاس گاب نیست 900 هیچ کنم دوره ها نداره باید هر چون 900 تقسیم میکنیم اکای حسنیدی خطی اکای در 900 اکای داره دوباره نمیتونه بخده 5 اکای داره هم خیلی ازدیاد کرد چیز رو تموم بریم رقمی 5 شده 6 بریم اکای پوپری باید هر تون بکش رو تقسیم تون کنیم شورا میگیم او بسه 4 متر اومده شی پالانگو 4 متر اومده 4 متر اومده میریم اکاجون 800 دیگر اکتا میکنی 5 یک ورق هر شی پالانگو میریم اکا ادام متر اومده شی پالانگو 5 یک دروم ورق هر اکای دلشود رقمی 4 میگم درورم ادام دروم شی پالانگو اکا ادام دروم ان اکا ادامو برنا میتونه که در 900 بدور یگون کسی است که در 900 روله بدور شی پالانگو یگون کسی است در 900 روله بدور شی پالانگو یگون کسی نیست در 900 روله بدور یا
بله کادو مثل او شود آدم برنا هیچ کنار دواره 100 روبلا نباشه باید سه کس میکشیم رقم یک میکشیم 5 نشون دیگه aynı میکشیم بریم شی پلنگو هیچ کنار درماد هیچ کنار درم باید حال شما میکشیم 1800 جمع 500 2300 او شما بریم بریم اکا ارمات 35 دواره 900 روبلا میدونی اکا ارمات چور پاس ay بیسی شی پلنگو اکا پاس کردم بشه باید هاتو تقسیم کنم نه بله میریم تا شی پلنگو رقم 6 میریم باید هاتو سرور تقسیم کنیم شی پلنگو اکای دلیجو خود هم اخرام بریم 6 پاس گابریس کو 6 شانسی دورا اکای دیمی تو یا خود دیگه دور شه بچا تقسیم کن گابریس 900 رو تقسیم کنیم شه بچا ولی 6 یا خود دیگه دور شه بچا داوودی باید پاس کنه بالا اکای حضوری 1200 داشت شه بچا 900 دیگه دما بس بکنم 2100 میشه 2000 od میمونه 6 یا خود دیگه دور او اکای پوپوری 100 داشتی انا کجا 1000 میشه 900 دیگه میمونه اکای دیمیتری 3 پاس 4 او میشیم اکای بهردین 3 او میشیم اکای دیمیتری او میشیم اکای اسفکی 200 روبل دیگه میمونه اکای باباجون 500 روبل دیگه میمونه اکاجونو ولی میسیم همین کم با معلوم میشه که رقم خولی میشانه میشه با رقم تو میتون ولی یکم اوچیل اکای میرالی اکای دالر با اکای ارمات با اکای دالر شه بچو میریم رقم 6 20 رقم 7 10 اکای حسبی جان 1200 دوشگی بودید 900 دوام کردم 2100 میشه اکاجون یا رقم دوازی درو واردم 2000 او مونده اکاجون رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 22 رقم 5 خوکی خونه 22 با بالاشتر شی پلنگو اون که ادامه برادرو بشه شی پلنگو 300 روبلی با بالاشتر میدونی برای 300 روبلا شی پلنگو اکو بالاشتر 300 روبلی چند جای خالی هست می اکای سرباخ شما دواره میدونی اکای سرباخ جو خالی ای دواره رقمو خالی میشه گذاشت کم اکای میرالی جو پول دو ماشه پلنگو هم اکاسا خوش اومدید بالاشتر رقم 2 و رقم 3 میریم 5 ورا دکان صاحب 5 ورا یک ورا میشه پلنگو اکای حسینی رقم 1 اکای پوپول رقم 5 میشه پلنگو اکای ارمات پول دوماد باباجون 7 ورا میریم اکای ارمات 1000 دوماد اکای ارمات بنویسم این رقم خودش بعد اکای میلالی ختی اکای ارمات وراش در پلنگو اکای میلالی رقم 6 ورا مدر واردا میریم بله اکاجون 43 ورا کشه بچا 43 بله 43 بریم اکاجون دو مو خولیمون شیر پلنگو درا تو دوست نه 43 اکاجون 43 اکای رقم درا دواره میگیری اکای دابل اکای اوتر خونجو سه نشون چور میریم اول اکاجون او چرا اکای میرالی اکای ارما تای باش میشه پلنگو اکای رقم درا دواره میگیری 300 روبلی اکاجون او چرا خطی خونده اکای میرالی اکای ارمات اکای دلر وقتی شه بچا میریم خب تمام اکای راکت میشه بچا نوشیگی نو کینه
Akajon raketa mekan şey başa 300 rubli var bana. Ben dalışi bozu mekan. Ve zinde başı şöyle na. Ama kısa hoş olmadı. Rakam bir sene şunu rakam bir çoğu şey falan go. Rakam bir sene şunu rakam bir çoğu benim. 1800 kademizden o şavaş. 1800 kademizden o şavaş. Taksim bre şey falan go. Taksim bre şöyle na taksim bre verin. Akay rakam şaş. Akay Hüsnüddin 2700 دیگر اون akajon ma. Akay Popuri 500 900 rubl دیگر اون akajon ma. Akay Bobojon 500 200 rubl دیگر اون akajon ma. Akay Mirali o meşin. Akay rakam 2. Rakam tamekin. Şey başa. Akay raketa mekan şey falan go بعد یعنی وارا شلو نه من پیروی میکنم 15 minut akajon میرم اصلا میخونم من بوده دوام میکنم şey falan go. Akay Mahmudjon şoma şey falan zinde o şer ne. Zinde o şakay dimejon Dimitриjon. Akay Dalerjon da çime duru megum oxisera gutu se davara çıkıt da seme duru şey başa se davara ya megu bozi vara rafta. Akay Daler şey falanjon se davara butu se guftesi. Akajon tu kameri davara bozi vara rafta. Ha. Aka pulu domar. O meşin. Daha bir se kişiler ham tumuşun. Like هم خفه. نه تو میدونی لایک زنه تا şey falan من بلوگه. Akajono hafta şaş lasager 500 rubl gabnes. Çine akake popuri. Verin. Rakami çor. Rakami çor şey falan go. 20. Rakami 5. Rakami 5. Pari da. Rakami şaş akay mirali. 11 pari. Rakami af akay bobo. 20 mon hoziraşda. Belki de tabii şey. Rakami ya akay Hüsnüddin 22. Hamar farok mon. Rakami 2. Rakami 2 11. Rakam ise 22. Ako bo varaş şey parango. Bo varaş day. Davarayın 100 rubla kime duruyor? 22. Şey parango davarayın 100 rubla kime duruyor? Akay Dalerjon oxu çor bozi da refi ta peş ki şey bacha hoz yani bozi tamam şak şey falan. Lubu rakam şey falan abda sınır dana gidam konum kaşerinden. Şaş da bozi abiş nakta kemirali. Tamam. Akay با تورخون بین هر تون 900 روبل تقسیم کنید و بین هر تون بکشیم کارتona بریم. حالا چی یه نشون اگر عدو بریم. یک با یک میگم مولا بزن. گاب نیست. بزنیم. تمام یک با یک زدم موشان یک با یک بزنیم. تمام. کدومت بزنه 1800 روبل اوشو شما. 1800 روبل اوشو شما. هم مکتب شمالی توتامونه دوستان رو گم نکنید پلنگو دوستانی مهربان رو گم نکنید دو تقسیمش میکنید پلنگو اینا یک نشون رو از سه میکنید پلنگو سه یک سه یک سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه من تا مترو یکی زدن نمیبرم نبرم تمام گرم بیار میشه پلنگو رفت رستا رقمی سه 12 rakam 1 10 şey parango bu rakam ise aka o şiçava 12 10 o şavaka verem rakami ço aka bu turxon şalikinun bozi tabarın şalikinun koga az akajon rakam şemete rakam mirali Darli bozi. Darş bozi.
دارش بازی پیش شیفالنگو ما کارتون ما میکشیم ما 15 همین پیری دور ما کنیم اون تا کلاس هم اکا بود خو وقت پارامتر رو بروی دا اون بازی میکنیم میریم اخمی چور پافتوری اخمی چور اکا دیشود پافتوری بریم دارش اخمی سزا اخمی چور میشه پالانگو کارتاتون نک شده میرم شیفالنگو پروستا جوباجو تو میکنیم همتون بخشش میگم که برنامه بگو که من کار دارم بر کار بگو که من نماز دارم بریم یادتون زنایی شما میکنیم ادامه میذارم میریم اکای حسنیدین اکمی ها اکا 1600 دیگه نمونه میریم اکای پوپوری اکای 500 دیگه نمونه کارتا دا بازی میروه میریم دالشی اکای دیمی دلشوجون بازی میکنیم دالشی اکای بطرخون اکمی 3800 او بودی میمونه 1700 کارتا دا بازی میروه میریم دالشی اکای اسپاکی اکمی 2 اکا 100 دیگه نمونه میریم دالشی اکای بوبو انا اکمی هفت اکا 200 دیگه نمونه میریم دالشی اکای میرالی اکمی 6 اکی تا بریم تمام شد 1 2 3 4 5 6 چه نیستن 4 بریم اکای دلشود پافتور اکای دلشود اکای ارماد همینجا داره اکای ارماد اکای ارماد همینجا داره اکای ارماد اکای ارماد همینجا داره شیپالان او اکای ارماد رقم 4 هم بگیری میریم الو او سلام علیکم سلام خجون چیه خجون اکای دلیریه خجون اکای دلیر جون اکا جون ترا افیل بافکون گاندا کافو اکا جون همون وقتی که تمه گوی اکا جون رقمو پرش دگیای اوخی واره اوخی چو ترا منسو که تو پیش او دیگه ادامو اکا جون پیش تو ادامو سو پارک دیگه موندگی سودگی آن اکای دلیر تو کای پل پارسیدما تو پل پارسیدما نفهم اکای دلی تو نه دواره گفتی رقم 4 بگی که دواره 900 روبلا بود گوش کن تو وقت که ایدروی گوش کوخی گوش کن اکای دلی جون تو وقت که ایدرونی بازی ادامه ندارن که ای بیرون دروارن ممکن است وقت اگر یک کس که میدرومه اوه دکیجا که من نم اکا همه آخیرانگیش میگوی آخیرانگی اکا همه پر بود 1800 با دو کس برای که هیچ کنه درو هر چون کش دیدم اکا ممکن نبود اخیدن کس بدرون اکا دلی اکا دلی بو میگم افیر بخدو قفوه وقتی که من میکشم کو افیر قفوه ما تا بود اونجا گفتم که تو اکا دلی افیر قفوه گفتم افیر تا پیش کدام بگی گفتم اکا جون اول اکا دلی جون بعد دینی موز ما ادامه دروارگی ما 20 تا 15 تا پیری دارم میام نمر توش میدونم یکم اوشیا دختم مینویسم فهمیدی اکا جون زنگ میزنم بازی میکنی که میبینی چه خالی بازی میکنی داوای bu parti زنگ تکم اکا جون چند اسم پارتو زنگ میکنی اکا جون داوای اکا ارماد رقم 4 اختار اکا جون اکا ارماد رقم 4 اختار 1000 پارتگی 900 دیگه نونا شیرپلنگو نه اکا جونو نماز شیرپلنگو همتون بخشش نماز ما میخونم وقتی میگن کو از شما پریکی مگه پیش شما ببین زنش مگه پی Алло, что бики время мундаган барои мо вақти муза. Худо нигаҳбон то мегӯяд гуноҳ
کار اسلامی شیرپلنگو کدام نمازخونه بخیزه برای نمازتون هم بخونید میبینید چه 10-15 نفر گذر دوام میتونه شیرپلنگو شما نگهبانی هم
Ау, сешер паланго гап, тамом айдига гап сар мекунем. Чаро на? Ҳама каса хушмо дар хаҷоно мерем. Ака Эрмад, ака Ҳусули, акаи ана Попури, акаи Бутурхон, акаи ана иш ки буд? Эрмад. Ака Эрмад, ака Асфаки, ака Бобоҷон, ака Мирали ҳамҷо даем. Мерем шерпаланго. Шерпаланго дар ҳамҷо дар хаҷонои ман ау мегӯем шерпаланго гап, тамом мегӯям айдига гап сар мекунем. Мерем дарс чӣ? Ку шерпаланго киҷо шида дар хаҷонои ман? Акаҷоно киҷо шида шерои нар ау мегӯем мерем ҳамача. Мерем. О, ака Эрмаҷон ҳамҷо шерпаланг, ака Эрмад. Рақами 4 ахта акаҷон. Мерем акаҷон як дутар мерсем бачаҳои шидан бачаҳои фаъолӣ мекунем биён бозиро сар метинем. Зинда бошед шерпаланго, зинда бошед. Ҳама каса хуш омадед. Берем. Шерпаланго акаи Ҳусниddин, акаи Далел, акаи Далел хазр рақамат ро. Так, рақам пас наметинем ша. Рақам холи шавад. Акаҷоно киҷо шида шерпаланго? О, акаи Далел тишнаи ку. Акаи Далелҷон перу кардем, ман акак дуромадам. О, бачаҳо биёям. Акаи Далел парсар буд, вале акам очирак хише бача. Шерпаланг ҳамин рақам кишид, акам дар хизматем. Мерем. Акаи Ҳусниддин, акаи Попури, мо зиёд бачаи о, бача бигир. О, акаи Бутурхон хуш омадед. Акаҷон бесе набурен шерпаланго, одамон ман занг мезанам, медуроям. Мерем дар чӣ? Ман як кора занг задам ки будуроем. Вале ман акаи Ҳусниддинро номрошо намедонам ки. Ҳар ку чено медонистагин. Акаи Попури киҷо шиди, акаи Попури. Акаи Фахриддин буҷа кесе. Акаи Попури киҷо шиди, ман як вақте ман занг заган. Акаҷоно медонед шерпаланго соҳибои рақамо. бале, ман номрошонро билӣ медонистам, киҷо карданашро намедонам. Ба кадом номро занг ини ватсап ватанёи тамом оз меём шерпаланго. Проблема нест ёфтанашон. Ина акаи Попуриша ёфтам. Зинда бошед то тавонед. Акаи Попури. Ҳа бача дигар намедурӯи канал. Қасам хӯрдагӣ. Хайдуро, ман омадам. Оз одамай гап нест, мерем. Акаи Ҳусниддин, ҳаминҷа акаи Ҳусниддин. Акаи Ботур ҳаминҷа, акаи Попури ҳаминҷа яха бигем. Акаи Ҳусниддин дар ҳамин ҷаи ҳисоб мекунем, акаи бая тугрия. Акаи рақами 4, акаи Эрмад ҳаминҷа дай. Акаи Асфаки нестай, акаи Бобо ҳаминҷа да нестай. Акаи Мирали рақами 6. Мерем. Акаи Мирали ҳаминҷа дай, акаи Мирали. Акаи Мирали ҳаминҷа, акаи Мирали. Тамом акаи Попуриҷон. Як ман як акаи биём ҳам набошад, бозиро давом метинем. Мерем. Киҷо шидам одам бахудо. Акаи Мирали ҳаминҷа, акаи Мирали. Акаи Мирали. Шерпаланти здесь, брат. Акаи Ҳусниддин. Ана ҳа ина ҳа ёфтамша. Хай мерем шерпаланго мебарем бозира, одамо хушо пайдо мешаванд.
акай миралӣ ака рақами 6 мегирӣ ё не давай мерӣ акай далер ҳамиҷа акай далер акаҷон звук чӣ хенест акаҷон звук ҳаст шерпаланго звук созад мерем шерпаланго звук нест акай далер ҳамиҷа акай далер шерпаланго звук нест ҳаст омад чӣ гап шуд мерем ҳеҷ гап нашудад рақамотона мехонум не рақами шашада акай далер метем рақамотона мехонум акай ҳусуддин рақами 7 акай ҳусуддинҷон хуш омадӣ акай попур рақами 5 акай ботурхон рақами 3 акай эрмад рақами 4 акай аспакӣ рақами 7 акай бобоҷон рақами 7 рақами 2 акай бобоҷон рақами 7 акай миралӣ нестад аҷиб акай далер медурум акай далер ҳамиҷа акай далер ҳамиҷа даӣ акай далер акай далер рақами 6 бутумта нафаҳмидум чӣ қадар акаҷон тамом рақами 6 ахир давара пара гуфтам бидро бардаш давай хуб акаҷон гап нест мере шерпаланго рақами 6 акай далер метем акай далер рақами 6 шерпалан ана 500 акай 400 гад намуна ҳаматон да бурбори пешравӣ мере давоми бозӣ рақами охирин рақами 3 бавара зада мерем рақами 4 рақами 4 ау 4 кияй акай эрмад ау бале акай далер 6 ту 30 рақами 5 20 рақами 6 11 рақами 7 шерпаланго 21 рақами 1 21 рақами 2 шерпаланго 21 рақами 3 шерпаланго 12 ако бу рақами 4 ошамага акай эрмата мерем рақами 5 ау меген шерпаланго зинда бошем ҳама каса хуш омадин ёрон меген дӯстон меген мерем посавонем дӯстонро гум накунем шерпаланго мерем дарши ана кӣ мерем ҳамашон пул доранд барбуридам мерем дарши бале ош шавад мегим эрмад акай эрмад оши шавад шермача мерем дарши тақсимиш мекунем шерпаланго рақами 14 рақами 5 мерем ҳаматона бурбори ҳаматона муваффақият оштон шава шерина оштон шава мерем дарши акай ҳусуддинҷон 1500 дигар мемона акай попури 400 рубли дигар мемона акай ботурхон 1600 рубли дигар мемона акаҷон акай эрмад 900 дигар мемона акаҷон акай аспакӣ омешем акай бобоҷон омешем акай далер 400 дош монда 300 рубли дигар мемона дим худуд меравад мере шерпаланго рақами 5 шерпаланго 20 рақами 6 11 рақами 7 20 рақами 1 ау 22 наредину шерпалан рақами 2 кумиёнта чӣ мешканад 20 рақами 3 21 рақами 4 акай эрмад 21 шерпаланго бу рақами 1 ошамаго ака ба 22 зад мерем рақами 2 нартон шеро нартон бинум гилада олта кадем кафона сан кадем мерем ҳама каса хуш омадем шерпаланго акай аспакӣ акай бобоҷон ҳамиҷа дем акай аспакӣ акай бобоҷон мерем дарси шерпаланго мерем дарси гилада олта кадем кафона сар кадем иҷа систа падеса кадам аспакӣ одамон ресам мерем шерпаланго рақами 7 рақами 2 монхолӣ шуд
شروع نه رقم 7 رقم 2 خالی اکو رقم مرحمت که رقم 7 رقم 2 خالی است میرین دارشی اکو نیستم یا از رقم 2 میرین شه پلنگو این هم کتاب شما ده اکل دلیلش بچه شما اکل با ترخان 7 تگیر تا اکل با وجونجا اکی خنا میشه کنگیر نزد پاس شه بچه طول و دام بوزی کردی سرشه اکل با وجونجا اکل حسیدین رقم یک اکل ما میرین اکل ما اکیم 1000 روش کارتا زد 1900 دیگر نمونه بچه میر ای 2000 آد نمونه اکل ما اکل پوپوری 300 رو دیگر نمونه اکل با ترخان شه بچه 1000 انا 500 دیگر نمونه اکل ارماد 1300 رو دیگر نمونه اکل اسپاکی نسی رقم دو رمضان دا میپرتو ای هنگ که اکل جون بیام خالی نکنه خرام میخوام خودم خفا میکنم ما اکل ممکنه است مداکمه کوریگر این کامنت را خونده سیان اکل هفت اکل گرمتون اکل بوتورخون اکل بوتورخون اکل هفت تامتون اکل با وجوجو خفا نشه بچه ممکنه است مداکمه جون میریم و یک کوریگرم اکل بوتورخون اکل هفت تامتون 1400 دیگر اونا میریم هر چی نگه اکل پوپوری توگری میریم شیر پلنگو رقم 2 مخولیمون دو که میگه شیرو نه رقم 2 مخولیمون نگه سیلکن پارتیم بوزی میمورد ولی که جدرون خونا بدیم شیر پلنگو رقم 2 داورق ای دبوزی پراسه خولیمون هیچ کنه میگیره هیچ کنه گیره او اکل گیراکل درامون دورا دا اکل گیراکل دودون اکل گیراکل رقم 2 اخذ کو کجا راکت کجا اکل گیراکل راکت میکنه شیر بچا راکت میکنه اکل گیراکل راکت میکنه بوزه دوام میتونه شیر پلنگو شما شیرپالان شما سلام علیکم زنده باشی شیرپالان زنده باشی بریم اکل اکتن شیرپالانگو میدوریم رقمو تست خولش هستن و چرا میگیریم خولش بوزی میکنیم بوزی ما نمیکنیم شیرپالانگو اکل گیرک اجزا میکنیم اکتن اکل گیرک جون اکتن میکنیم شبکه بوزی میبریم یعنی بعد پیری فهمی خیلی دار اگه 5 6 میشه شیرپالانگو میخواسته میره تو ادامه بوزینگار جمع کردن پس باز میشه اکل پرودو آقا میمونه بریم اکل عبدون شما شبکه سلام علیکم میریم رقم 11 رقم 2 میشه پلنگو رقم 2 11 رقم 3 20 رقم 4 او سیویا ای ندادون مکان رقم 5 22 رقم 6 21 رقم 7 شه پلنگو 21 رقم 1 خوکی کنو شه پلنگو بور رقم 4 اوش میگه رقم 5 او میگه میره شروع نه اکل گنرال پافتوری میریم او زنده باشه شیر پلنگو اکو هم اکتا خشون شروع نه هم اکتا خشون دین اکل گرک پافتور اکل جون مقصد بودی کده بوشی دانه ایشی 100 پارت اکل جون نه پافتور خب مقصد اکل جون 300 400 پارت دید بوزو نشه اوکی هم اکتا خشون شیر پلنگو Elmat aşağı bu sumo boyunda gardın kayıp. Verin. Ey akay elmat garın yüz boyunda gel. Verin. Verin şefanago. Akay hüsnüdinjon hazır nefsa digar demuna. Akay popuri desa digar demuna. Akay boturkhon haft se hazır desa digar demuna. Akay elmat hazır 800 digar demuna. Akay gerak raketa akay dalir. Akay dalir desa du bilgar demuna şebaça.
پرتاتون کبین چند تا دارده اکای سرواجان شما جای خولنس یکم او چه دبره اسمود کواکه ممنون جان ابراهیم باز ساعت رفتیم آماده کپلود میریم اکای حسین جان 1900 روبل دیگر شه بچه 1900 روبل دیگر میره شه پرانگار اکای 5 اکای 5 10 اکای سرور دا اوش دبره اسم یکم او دام اکای 6 اکای دلیلمون 21 بعد است اکای جان اکای 7 22 پریدی اکای 1 او 20 اکای 2 20 اکای 3 21 اکای 4 20 شه پلنگا بور اکای 7 او میگه اوش میگه شه پلنگ میره اکای 1 ای نارد بینو اکای پوتولخون میره شه پلنگو اوش بولوستو شه پلنگا اوش بولوستو میره دارشی اکای گرک تافتور اکای گرک میره شه ریدار اوش شابال شه پلنگا اوش شه ریدار اکای گرک تافتوری میره دار شه ریدار اگلا او تا کنه که فون ساک میره شه پلنگو هر کی مورو یو کار مو داده او ششوگی اکای داله خود شش رفته تا شه بچا شش رفته تا اکای گرک رفته تا کجا خود روز پول داره شه بچا میره دارشی او میگه شه ریدار او میگه اکای حسینجان 1800 دیگر میمونا اکای پوپ شه بچا 100 روبل دیگر میمونا اکای بوتلخون 1200 1600 دیگر میمونا اکای اینو میگم فراموش کردم اکای میچور 1800 1700 دیگر میمونا اکای گرک پافتوری اکای گرک اکای دلیجون 200 100 دیگر میشه پلان او میگین به شروع نه رقم دو خولیمون اکای گرک جان اکای سرور همینجا اکای سرور اکای سرور شه بچا همینجا اکای جان اکای سرور رقم میده اخید رقم اکای جان اکای سرور مثلا دور که وزن کنه میشه خدای 500 600 رقم که میریم دارشی اکای لابا اکای دلی جان بروی که دکا نه بخو اکای دلی جان او افیت اکان که پیش که خیلی 100 روبل دیگه دور اکای کارت دبوزی های اولی میگو خیلی 100 روبل داد آیا 500 روبل که روی کردی کو نه یکم 500 فرود کو آیا 500 روبل 100 روبل داد دفترچه دوری بود بس یک کارت دیگه دبوزی راستگی مقصد از پول داری از پول پافتگی نشید دیگه خودم درم گیسی اکای دلی جان رقم میشه شتر ما بوده سام چورون خودت بوده سام اکا جان او میدونی کای بود اکا جان ما ترا بو زان زدم گاز گفتم اکا دلی رقم میشه گفتی هو گفتی کو اکا جان اکای دلی ما ترا زان زدم بیش با دیپلمات گفتم اکای دلی رقم میشه تا بگی گفتی هو بگی اکا جان اکای دلی جان ول بیا ترا اکا جان دا اکا سات خط اکای دلی از تو دامی نیک دا بوزی چه دلی فوتش واسای اوخی او گوش که اوخی ای بچه یادم اکای دلی جون اول یادم میشه بچه ما ترا حوز نیخ دکازاد میکنم که زنگ زدم گوش که اکا جون ساعت شب بگم تا او همونجا زنگ زدم گفتم اکای دلی رقمش هو گفتی 4 بوشو کن تا بوده سم اکا جون ای بچه اکای دلی جون ما زنگ زدم گفتم اکای دلی رقمش شگیر گفتی هو اکا جون
آخه دادم داخل اکا چور خود هم بوده سنی چورون خودت میرم اکا جون ای بچه اکا چی خالی بوز میکنی شیبانا افی تپی ای اکا بارش ای بچه ما ای بچه شیر پلنگو تا کمیتر جون تابونه سین ما همیشه شش ای نماز کایومد اگه ما کجونو بگین التماس بو خود دابولو هوز بیا کما ترا ایرو هولی بی ای بچه هولی بی ما ترا ایرو کمیتر گو نه درسای تشینه ای کو گفتی بو ما بعدم تشینه نسگی نه تیخی چاستا گوش کن انا که دیگو اکا داده دیگو شش اینی ما نگفتی ما ترا زن زدگیم ما ترا اکا شش کمیتر بود تا کمیتر شش اینی ما نگفتم هو نویسگی اکا اوخی چی ما ترا دروب دو ترا ویدیو بود نویسگی تا نشون بتون ای بچه شی 3 میلیون بعد همون 3 میلیون بعد 3 چهارم خود رفته سمکا جون اکا افیتا پیش گفت اکا ای خلا که بچه زن میزنی در میگی کی صد من ای نماز خونه اکا میدونی چند خشد اومده سمکا ای چند خشد اومده بچه ای بخ دو همه اکا ما حیرون مرین اکا فخریان شما دیست بنایست شده تمام اکا بنایستم تا اکا سرور اکا میدو شی پلنگ همینجا در اکا سرور چند سا پارتی دو سال پارتی سال دیگه دونا مرین نه همین اکا میتیزن ای بخ هفت زده بودم هفت خوش کدوم میره شی پلنگو دا او شرکم ادام اکایی اکا پولومات اکا فخری جون اکا ادام خری شی بچه اکا فخری دین اکا فخری اکا ادام خری ای اکا جونو دارکون صدقه اکای دلی شش ایته ای 10 بار گفتم اکای دلی جون رقم 6 شی بچه ای خطر ای بچه ما ترا روما سیوم میکنیم این دفترچه ما ترا بوده اکای دلی خزاله اول درجه بدی اینجا معایده بگیرید اول درجه خزاله بوده فقط 100 دای با کارت بوزی آیا بچه بله شی پلنگو رقم 1 رقم 1 شی پلنگو رقم 1 10 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 شی پلنگو بو رقم 6 او شامل اکا دلیرا میره با رقم 7 او میگه شی پلنگو اکا فخری جون یکم اوچیا شی باشه ختی شرینا یکم اوچیا ختی اکا سرور پول دو اکو افیوت ما پیش بار پدرم افیون حالت پول دو خود هم دیو خود میرا میرین دل گیرم کردن بله میره شی پلنگ او شرکت میزد توس همه اکا ما زن زدگی با خود بو گفتم که اکا خالی گفت 6 تو زدن شد چیم خالی کلمه گفت بگین تو بود دانش گفت تو چه وای ما گفتم جواب نیست میگه که تن ای نمو نور زدن میره شی پلنگو اکا حسینی جون 1700 دیگه نمونه اکا پوپوری جون او مشی اکا بوترخون 1400 دیگه اون کارتا دوری اکا ارمات 1600 دیگه نمونه اکا سرور دیو ختمه او مشی اکا دلیل 100 دوشی کارتا از 600 روبل دیگه نمونه کارتا دا بوزو میره تمام 3 4 5 6 7 بریم رقم 7 20 رقم 1 شی پلنگو 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6
22 22 22 22 شیپالنگو 200 روبلی ورا شروع نار 200 روبلی ورا میره مکانجونوی ما 200 روبلی ورا ها یک های میری های 5 میری شیپالنگو وراش رقمی 5 رقمی 6 رقمی 4 اکای سرور 2 ها فرا میگه اکای سرور جون دو خوری تامتون اکای سرور رقمی 2 3 و 7 صاحب دورا 3 و 7 صاحب دورا شیپالنگو اکای بوتورخون رقمی 3 و 7 رقمی 1 اکای حسودین همه پول شد 1200 روبل او شوا اکای سرور جون یک صاحب دورا اکای همینجا همه دورا ورده جوش اکای سرور 200 روبل دیگر اکای تشه بچه اکای سرور جون اکای تمیکنیم میریم اون میگه شیروی نه کس بزن او شوا این نه کمبینو زنده باشه شیپالنگو زنده باشه گل ده او تا کنه کفون از هر کن شیروی نه میره دارچی اکای سرور جون اکای تمیکن شیروی نه اکای سرور جون اکای تمیکنیم میره شیروی نه رقمی 4 نشونه رقم 5 اکای سرور جون اکای تمیکن رقم 10 دوباره درو برای شی بچه اوی دو خود تابون دیو خود کارتا و عرب شد میره اکای سرور اکای تمیکنیم اکای بوتورخون هزار اود میمونه میریم اکای حسودین شی بچه 1500 دیگر میمونه میریم یا بالا که مراش یا کجون شوا نشاکل مو دست کنیش نمی بخدو اکای سرور او شیپالنگو 1200 روبل او شاکده میزنه میریم شیپالنگو او چتا میخونه اکای فخریدن دیم اکای همینجا ظهور فامیلیسیم میره شروع نه کس بزنه او شوا رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 چند توز بومگه 2 توز بومگه کو ای رقم 4 22 او شاکه ایرما میرم رقم 5 او میگم رقم ایرما 1200 روبل او شاشه بچه ای نارد بینم اکا بعدی برای پختو اکای پوپویجو رقم تمیکنشه بچه هم اکتا خوش اومدیم هم پول بون دوران یه اکای دله اکتیش خفو هم بگیم خوشم اکای دله جان 600 روبل دیگه دوریشه بچه کارتا زدگه 600 روبل دیگه دوری میریم او زبازی به دوران بود میمونه تا 500 روبل دیگه اکای سرور جون 3 اودام دو دوی خولی اکای سرور 3 دوازی پراتوی اودام داشته بچه رقمون استون بگیره این اکاجونی و شیپالنگو گپ تموم های دو جان خلوص میریم میریم اکای سرور جون پفتو رکت میکشه بچه اکای حسودین رقم 1 اکای جون 1400 دیگر نمونه میریم دارچی اکای پوپوری رقم 5 اکای جون رکتا میریم دارچی اکای بوتورخون رقم 7 رقم 3 1800 دیگر نمونه اکای جون میریم دارچی اکای سرور رقم 2 اکای جون رکتا میکنیم اکای دلیر رقم 6 500 دیگر نمونه میریم دارچی تموم 1 2 3 4 5 6 چند است اکای ارماد رقم 4 اکای جون 1600 بشه 2800 بشه 2700 دیگر نمونه میریم دارچی ای بچه 3 پاس خیلی ساز که ماده بگی 3 پاس کدام اکای فخریدین رقم 3 اکای فخریدین میریم اکای فخریدین
رقم 3 بریم. اگر با تورخان بنویس حرکت میکنم. اوکی. اگر فخری حرکت میکنیم شه بچه. اگر جانو دو پافتو. اگر سرور حرکت میکنیم. اگر نوزوی پول دوماد اگر پوپری پول دوماد. اگر سرور حرکت میکنیم. انا این رقم میفیش فقط بوان کامرا. ها تمام. هفت بودی باشه کجون. گاب تمام. هشتصد رو بگردیم اکجون ما میریم. تو 900 رو بگردیم میریم. اگر فخردین رقمی 3 اکجون حرکت میکنیم. بله اگر با تورخان جان 900 رو رقم رو وارگی میریم دالشی. اگر 2000 پارت افتای میریم. اوکی پول پارتو. اگر سرور ساعت اگر سرور جون بود که پول پارت لگر بسته. اگر سرور او اگر فخردین 1900 دیگر نمونه. من شپالنگا رقمی 5. اومد اگر فخردین رقم 5. رقم 5 22 رقم 6 او 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 شیپالنگو 22 اکوی برادرو مرحمت برام دوره شیپالنگو 300 روبلی براش داد او میگه برام جنگیم شیپالنگو کو اکوی برادرو دک جان اکای بوتورخون که 7 همه درون گاب نیست شیپالنگو براش رقم 5 رقم 6 اکای بوتورخون رقم 7 نلین دارشی اکای فخری 3 اکای فخری رقم 3 میرن دارشی شیپالنگو برادرو اکوی برادرو حسینی برادرو اکای حسینی رقم 1 همه درون وارده میریم 2 4 کی بود 4 اکای بود ارماد اکای ارماد رقم دوباره نمیدونه اکای ارماد اکای سرورجون رقم اختو حوزی بگه اکجون اکای سرور 2 4 میریم اکای سرور 600 روبل اکای همه سویبوش در اومد اکای امینجون در بازی پراسوی بعد یک ادام خطی اکای سرورجون 600 روبل اکای میکنی انا اکای امینجون گیرتن سویبوش گیرتن شه بچو اکای سرور گیرید میریم اکای امینجون زورو ادما چور پاس دو دلار در اکای دو سرور میریم اکای امینجون جون در بازی پراسوی اکای مدام داو شد یک بعد یک ادام خطی کجون میرسه امیر رقم تو ما بودو چند خیلی برای میشه برای زدم بگی اول میبینید برای صدا شده بریم شیپالنگو رقم 5 6 برای 5 نشون دیگه شیپالنگو رقم 6 میریم قابی نه نه خرم پیزا بود بله قابی نه میریم کس بزنه او شاشه رو داد اکای با تورخون 900 600 رو بلگرد اونا کجون اکای فخردین 1900 1600 رو بلگرد اونا اکای حسندین 1100 رو بلگرد اونا اکای سرور 2 4 پول دوما کجون او میشی بریم اکای نوزمی سلام علیکم شما کجون شیپالنگو میکفون رقم 6 پرامی نه کجون همین رقم 6 من 5 اکای 5 اکسوی بشه بچا اکای نوزمی میکفون شیپالنگو کس میزنه 1800 رو بشه اکای 5 اکای میره رقم 6 10 پرید رقم 7 22 رقم 1 10 رقم 2
دا رقم ساکن فخری اکه فخری 22 موند رقم 4 پرید رقم 5 پریدم شیر پلنگو 900 روبلی برا شیر پلنگو 900 روبلی برا انا که میدرویم یک آدم خشون که بودرویم اکه دلیل 900 روبلی برا شما درویم اکه دلیل اکه سربار میره شیر پلنگو یا آدم تموده بیرون آدم جمع کنیم شیر پلنگو باراش ده رقمی انا 7 رقمی 3 میره شیر پلنگو کو اکه فخری جون ندارن تقسیم تو میکنه گرم نیست نه که اکه بافی اکه سربار نه اکه بوتوفون تقسیم نمیکنه گرم نیست جمع جمع میره اکه دلیل همینجا اکه دلیل همین اکه نه اوکی داده بوی ورا میدرم مقصد ما رو پاس نکنی شیر پلنگو اکه سربار پاس باشه که من پاس بگم بوزه ما دوام بتون شیر پلنگو پاس باشه بگیم پاس اکه عثمان جان وارا اکه همینجان یک آدم شما دورم میدرم یک آدم شما دورم هیچ کندرم نیست اکه سربار پاس اکه دلیل پاس شیر پلنگو هم پاس التماس بگیم پاس ما بوزه دوام بتون اکه سربار اکه 5 میگه 5 6 2 5 6 دوام بود میشه دوره تمام اکه سربار اکه 5 بریم اول اول به 5 صاحب شفتم یک پاس گاب نیست اکه پوپوری پاس میکنی اکه جون جواب بده التماس شیر پلنگو در اکام صدقه شیره نه صاحبای رقمو پاس باشه بگیم پاس اکه جونو دلیل ششگی اکه دلیل رقم 6 پاس اکه دلیل 400 رو دیگر اکه تا میکنی اکه دلیل 400 با دیوارا اکه عثمان با دیوارا رو جو نیست میریم اکه انا امینجان ظهورو اکه امینجان رقم تا میدونه اکه امینجان رقم میدونه اکه امینجان اوکی ای فیلوت ما پیش کنیم اونها شو ورا بنویسیم ای فیلوت ما پیش کنیم شیر پلنگو اکه دلیل 400 دیگر اکه تکنیم بریم شیر پلنگو دیگه ایش اکه همینجا رقم درام دروارده میریم اکه همین رقم دو میره شیر پلنگو یک چور خولیمون ولی اکه جون التماس این پاس بنویسه شیر پلنگو نویسن زور تو میشه شیر پلنگو میره شیر پلنگو 7 نشون دو رقم 1 میریم یک رقم 2 میریم یک چور خولیمون اکه رکت هم میکنه شیر پلنگو اکه دلیل رکت هم میکنه شیر باچه اکه دلیل 500 و 400 دیگه رکت هم میکنه برای 900 روبله میریم اکه همینجا 900 رکت اکه سربار 900 رکت شیر پلنگو میریم همه کسا خوشون شیر پلنگو همه کسا خوش اومده میریم دارش شیری نه اکه همینجا برای چنده برای 900 اکه همینجا برای 900 رقم یک چور خولی هست برای 900 رقم یک چور خولی هست میریم شیر پلنگو اکه همینجا 600 رو بکده چکنو 600 300 رو نفره اکه سربار پلو دوما میریم 2 3 7 3 برای که گیبدون چور خولی های 5 6 7 میریم 1 2 3 4 5 6 پاس آی
گفتم ایزیاد صدورین اکای میگم پاس اکای میگم پاس نفهمی اکاجو می باخته بگیره نوخی بازیگرو این بخت این روز کانال ما چیزا داره پاس ای آمای همین لابا کداله جون لابا کجون جون کجون پاسا پاسوشی تمام سال دیگه خوب کجون گام نیست اکای میگم پولا پاس تو پاس کردی من نفهمیدم ولی نوخی اکاجون اینا میگیرن شوش شیپالانگو دو رقم دوباره تمام میری اوخی اکای همین میگم جون تابو گردن شیپالانگ یعنی میرم شیپالانگو دو رقم میزنیم یک دو چهار خولیا یک دو چهار سه پنج شش هفت خولیا میریم یک دو سه چهار پنج شش هفت هشت نه من شروع نه اکای داده دیگش کالون است شیپالانگو 3000 خطی شیپالانگو ویگش کالون است короче 1800 بود دو تا درونه 100 پلس 500 3200 رو ویگش شیپالانگو 3200 رو ویگش میری اکای داده پول دوم او 100 روبل دیگه دون نکجون اکای سرور پول دوم او میشیم میریم شیپالانگو ویگش 3200 شیپالانگو ویگش 3200 کاش بزن اوشا میرم رقم 3 میچون رقم 3 اکای فخردین رقم 3 اکای فخردین 20 رقم 5 رقم 5 اکای سرور 20 رقم 6 اکای دلیل رقم 6 11 رقم 7 رقم 7 20 رقم 6 پاری شیپالانگو سه رقمون 20 20 20 مونده کارتو توغری اکا توغری میریم شیپالانگو 3200 اگر با تقسیم 3 کنیم 10000 خرید سوش 10000 سوش کنیم اگر 10000 اکای دلیل 1000 دمه درو یا 10 شما بکشیم اکای دلیل این نشون های پرمه تو خشش دومدن تو تمام دیگه هم محکم میریم 3 6 7 ورکا 3 5 7 توی 3 5 7 ورکا شیپالانگو 6 دومدن تو تمام میریم اکای میرالی اوز بازی ورا رفت خشش بچه ورا رفت خشش رو نه هفت 3 اکای فهداد بازی تمام شد بچه بازی تمام شد ما کزم زدم ای آنا شوی چوی اکادون خوش اومده شیپالانگو هم اکسا خوش اومدین میریم هم اکسا خوش اومدین اکادون رقم 6 پرید سه رقم ورا موندگه ورا ویگش 3200 فهمید اکادون دو کاس درآمدگی بود خیلی خطا بودم رقم خیلی پرید رقم 3 اودام موندگه ورا 1000 میشه بود رو مود هر سه مو بکش اکادون افیت قفو عباره جواب نداده اسم اکادون اوز دا 900 روبل درآمدی بود خیلی پرید سه کاس موندگی 4 کاس درآمدگی بود تو 4 کاس دوزی بود 2 کاس درآمد 900 روبل خیلی خطا که سرور اما اکای سرور مونده و دو آدمی که دوار بودن او مونده خیلی پرید اکادون و ما همه میگم که وقتی درآمد که اکادون افیت کو پیش قدم بگه اکادون رنگ چخیل که ویدیو پیش میکنی که ممکن کنی خفو می هوا بالا شد اگر بدون 1000 نداری در بین هر شما میکشون هر سه شما تویید
100 рубл дори 900 дар омади 100 рубл дори ҳозир ҳеҷ ка даромадан то тоқа хил даромадан тамом дигар рақамон маҳкамай не дар 900 рубл ҳеҷ ка даромадаги набуд ғайри хидмати ака сарвар як ду одам даромада мехидад хати як одам ҳоли бо вараши тоқа хил даромада мехидад ғайри хид дига ҳеҷ ка даромада наметавон барои дигар рақамон маҳкам буд барои ки ҳеҷ ка надаромада буданд се кас рақами 3 рақами 5 рақами 7 не ду таш дар вара буд як таш вара даромад ҳамуш монд не нафаҳмем ҳо ҳамин се кас дар бозия бигем бояд агар ту будой агар будрои ака 1010 виглиш 3200 буд 3800 ана 800 меша фаҳмиди ака надори виглиш 3200 мерад ман дар ҳамун се кас мекашам гаври хоб давай шепаланго рақами 3 нишонда рақами 5 мешарина мерем акай миналло шаш соҳиб шудагӣ акаҷон рақами шаш соҳиб шудагӣ мерем рақами 5 7 3 5 7 3 5 7 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ҳама каса хушон шепаланго ҳама каса хуш омадем рақами 5 шепаланго 11 рақами 7 ау 23 рақами 3 хоки хунӯ шепаланго бу рақами 7 ош ҳамаги мерем рақами 1 акай бо турхон ош шавшемача 3200 буду ана 1800 плюс 100 плюс 500 бале 3200 ош шавшемача мерем дарчи ҳама каса хуш омадед шепаланго ҳама каса хуш омадед мерем акай милалиҷон ҳозир рақамои холӣ нест акай сарварҷон пахтори акай сарвар мерем акай сарвар пахтори ака тамом медонам ҳафт хати хил 500 рафтагар рақами 7 рақами 1 мерем ош ҳамагим акай сарвара акай сарвар акай ботурхона акай ботурхон акай сарвар пахтори акай сарвар илтимос эфирот ма пеш кунед эфиротро хафоя чанон инма акай дале вара тамом шуд рақами 7 зад рақами 7 ба шоти 23 зад ана хил 100 дошт карта 12 медоре о мешакаҷон медем дарши акай ҳусейдин шепалан 1000 од мемуна акай поп 200 попури 200 дигар мемуна акай ботурхон 600 дошт 3200 минус 500 мемуна 3200 минус 500 2700 кати 600 2000 ана 3300 3200 дигар мемуна ака 3200 дигар мемуна акай сарвар пафтори акай сарвар неста пафтор акай сарварҷон ду пафтор дар ракат акакаҷон бозингари маълума сад чо мепардем ма ҳайрон маълума ки бозингари мерем акай дале рақами 6 о мешавем акай элмад 2600 дигар мемуна акай фахриддин 1600 500 бутан акаҷон меша 2100 ана мемуна такаҷон 2000 од оли акаҷон од чида акай фахриддин я рақами дига акай аминҷон зуҳуров аст мерем од чида акай аминҷон аввал акай фахриддин ва акай аминҷон зуҳуров ва акай милалӣ хити акаҷон мерем ҳама каса хуш омад шепаланго илтимос ҳамин тест партем 100 рубл намедонам барои чӣ бовар намекунем ҳамин партем акай милалӣ 300 гузашт акай аминҷон зуҳуров ҳамҷода акаҷон эфирот ма пеш кунед шепаланго дар акос эфирот ма пеш кунед илтимос акай аминҷон худ чанд партофти акай аминҷон чанд партофти акай сарварҷон ракета мекунем 600 тамом акаҷон 600 рақам холӣ шуд баъд як одам хит акаҷон акай далерҷон рақаму дар бозӣ дуромад ҳоз ҳуиш накардам оо шудагӣ ҳуиш мекунем оо мешавад зад исош мекунем назад оо мешакаҷон мерем дарчи акай сарвар чо 100 рубл партома ҳайрон мерем шепаланго
رقم یک. رقم یک شیرپلنگو 20. رقم دو. رقم دو 20. رقم سه. رقم سه 23. او. رقم چهار. رقم چهار 21. رقم پنج. رقم پنج 11. رقم شش. رقم شش 21. رقم هفت شیرپلنگو گپ تمام 11. شیرپلنگو او میگم رقم میشه با 23. این نار تو میبینیم رقم 4. یک سدما. یک سدما برلین. یک سدما بود. اکای از با کوبینم یک سدما بود. اکای سرور جون چه صدر بود پارتاکا جون؟ یک کباب گو خاطر 500 پارتاکا جون بوزی بود دامونی. یک سدما نبود شیرپلنگو یک 10 دورا. 20 بود. یک 10 دورا شیرپلنگو میریم. رقم میشه رقم 4 میریم. او میگیم یک 10 دورا. او شاشه پلنگ سرور میگه یکی انا تخریدینا زنده باشه شیرپلنگو او ما با شما روحان جسمان هم طرفا میفخریم شیرپلنگو این نه تو میبینیم هم اکثر شما نشوره نه این زنده باشه اکای داله راکت هم میکنیم اکای داله جون اوشتگی راکت هم میکنیم اکای داله جون راکت هم میکنیم میریم اکای حسنیدین 900 روبل دیگر نمونه اکای منا پاپری 100 روبل دیگر نمونه اکای بطرخون 3100 روبل دیگر نمونه اکای سرور راکتا اکای داله راکتا اکای ارما 2500 دیگر نمونه میریم اکای فخردین شیربچه 1900 روبل دیگر نمونه میریم دالچی اکای سرور 400 روبل اکای 300 روبل دیگر شمونه اکای داله راکتا میکنیم اکای داله اکای داله التوفک اکای داله الفت شوی اکای داله الفت شوی شیرپلنگ راکتا میکنیم اکای داله شیرپلنگ که جوشی دکا جون اکایم داله ریفیز گانده خفا میگه فیلم پیشه میریم اکای داله شیرپلنگ ای بلیه همه کمان پیوزا مخدو سال گانده اکای فخر جون 2500 اکا جون میریم کشنه ساعت دونیم هزار پاکو اکای یه اما فکرم تمام زکای پاکو اکای داله که جوشی دکا جون یکا بخدو فوش گانده خفا خطی بوزی کتان گانده کنشی سا اکای داله اولیم شوی 200 پارتو 100 روبل دیگر شمونه میریم و پارتو خود میگیریم توشه بچه او چیزی شما نشا میگیریم تو میریم اکای با تورخون 2500 رفت اکای با تورخون 2500 رفت 600 روبل دیگر نمونه میریم شروع نه رقم 2 زاغه شده رقم 4 میریم رقم 4 20 رقم 5 22 رقم 6 21 رقم 7 10 رقم 1 20 آشی لکه دیشو جون رقم قریب قرارداد کنم رقم 2 10 رقم 3 او 33 او شواکای فخری جون میرم رقم 4 او شوا ای گلا دا او تا کردیم کفون سار کنیم شیروی نه گلا دا او تا کردیم کفون سار کنیم ساربار بود پس الو
Akay Mirali da beteyim. La bakacağım. Akad sadr bu Freddy vedon bakacağım. Sadrına bu xo taraf akay bak bir dakika. Bakın ganda silahı saçır falan. Be hatsı sibada efir. Hoz من اگر خود میگم او بنویس آواز من فهمید با اون وقت بنویس تو چند پس بنویسی حالا تو خود من خود طرف مخجون بریم نه شی پلنگو اکای فخری جان اکای میذاره داخل متول بس اکجونو یکم مودم اکای فخری نه بعد دیم اکای زمین جان بعد سه اکای میرالی شی پلنگو میستیم شروع نه اکای سرور پاس کرد اکجون خود من امروز داخل بودیم چی شام اکای فخری نه خم میده اخیر اکجون بریم بعد یه اکای امیجان با اکای آنا بعد دیگه رو کنم چی دوباره حضور شدیم اکای فخری رقمی دو رقمی سه دوونیم هزار دوشی کارتا داد 2900 دیگر نمونا بریم دارچی بریم اکای حسنیدین 800 روبل دیگر نمونا اکای پوپ او میشه اکای پوپوری اکای با ترخون 600 دوونیم تفر 500 دیگر نمونا اکای فخری اکای دلیر جون اکای دلیر یا او بگو یا او بنویس اکای دلیر دیم خودت میره و اکای او میشه اکای من دیم خودت میره او میشی اکای ارمان دوونیم هزار 2400 دیگر نمونا بریم اکای دلشو دا اوش کلمه نرسمود دا اوش کلمه نرسمود شه بچه ها بعد اکای میلالی خطی اکای ادم چکش اومدی اکای دلشو اکای میستی بوزا دا اوش بره دا شه پلنگو یا همون کانالو دا اوش شا گاب نیست بعد یکو پاس بشه اکای همینجا نمیتیم رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 11 رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 شه پلنگو بو رقم 5 که اکایی پوپوری اوش شوا تا شه بچا اوش شوا میرم رقم 6 اکای دلجون یا او بگو یا او بنویس شه بچا یا او بنویس که خجونی ما میشه روی نار میرسیم شه پلنگو دا اوش کرد شروع نار میرسیم پانزه رقم 6 میشه پلنگو اوش شوا رقم شد اکای همینجا بخت تکادو بخت اکای همینجا نیست بریم اکای حسنیدین انا 700 رو دیگر نمونا اکای پوپ انا 500 رو دیگر نمونا اکای بطرخون انا 400 رو دیگر نمونا اکای فخردین 2900 2700 دیگر نمونا اکای دلیل چانون این افاقه اکای ارمات 2300 دیگر نمونا اکای دلیجون دو خود طرف دو خدا کارتا بعد اکای او اوش لگی 200 رو پافتا دی اکای جون برو اکای تمکین شه بچا برو اکای تمکین بریم هی اکای چند پاس باخدو میفهمم گنده فیش کفویای که من خود چرفتم میگیرم بریم رقم 6 رقم 6 22 اکای جون اکای دلیجون گنده فیش کفویای اکای جون ما رقم 7 20 افیر گنده کفوی اکجون ما بدون تو چند خپش گفتم او بود نه او نویسی نه گفت میفهمیده نه تو تماکا تماشا کردن بتونی مقصد تو بوره ممون نرفته سکجون گنده کفوی هول اکجون بدون چیکار کنی حوز ما خود تمیرم اکجون کارتا زنه ایسوش بتونه زنه او میشه اکجون ما هول کارتا تا کشت کارتا 22 برومد ان اکجون یا با افیر تا بین یا بوبرو ایسر یا بودرو یا بوبرو ایسر بودرو برابر موشا x نه هول 6 22 بود
دهله شنک شدن رقم یک کمی چون رقم یک ایست همیشه بفهم 21 رقم 2 10 شه پلنگو او مگیم رقم 3 انها 20 گلا ده تا که رقم 4 شدن سان کرده رقم 4 12 رقم 5 شه پلنگو خاورستون 21 اکا بو رقم 6 اکل او شامگه اکل دله جون زد اکل دله جون او 600 زدی که کارت تا خود میره 500 میمونه شه پلنگ باش میکن یا بو افیر حساب بدون که کلم گنده خفوشه نه او افیر پول بو ایکس حساب بدون کانال ما کانال ما رو بدونی مالی خب بو گوش نکنی نه باشه او میگن شروع نره زنده باشه شیطانگو زنده باشه هم کسا خوش اومدین هم کسا خوش اومدین میرین شروع نره رقم 6 زد رقم 7 میشه شیطانگو میرین او اکای میراجو خوش اومد شه بچه اکای حسینیجو 600 دیگه نمونه اکای پوپوری 400 دیگه نمونه اکای بطرخون 300 روبل دیگه نمونه اکای فخرین 2500 دیگه نمونه اکای داره 500 روبل دیگه نمونه اکای علما 2200 دیگه نمونه میره شه پلنگو او میگیم رقمی 7 میکشیم رقمی 7 رقمی 7 شه پلنگو 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 شه پلنگو 20 رقم 3 رقم 3 شه پلنگو 12 رقم 4 رقم 4 شه پلنگو 22 رقم 5 رقم 5 شه پلنگو 21 رقم 6 رقم 6 شه پلنگو 20 اکا بو رقم 4 اکا ارمات او شاگه میره و رقمی انا 5 میری دارچی او میگن شه پلنگو او میگن زنده باشه شه پلنگو زنده باشه بریم همه کسا پا پیش شه پلنگو پا پیش گل آدم گل دا بوله автомат شه پلنگو автомат میپرونه تک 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 بریم دارشی اکای حسودین 500 دیگه نمونه اکای دست گرفته ای اکای پوپ 300 دیگه نمونه اکای بطرخون 200 دیگه نمونه اکای فخردین 2300 دیگه نمونه اکای دله 400 روبل دیگه نمونه اکای علما 2700 روبل دیگه نمونه بریم دارشی سلامت اکای دلیل یا او بگو اکای جون کنم او بنویس رقم 5 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 20 سوزا رقم 2 او 31 اکای دلیل حضور بعد نیست رقم 3 10 رقم 4 11 شه پلنگو بو رقم 2 او شامگه با 31 زد کی اکای فخردی نه اکای فخردی شه بچا او شامه دارشی نه تو میشه پلنگو نه تو میمی هم اکسا خوش اومدین می جنگیم شه پلنگو می جنگیم زنده باشیم اکای فخردی او شاشه بچا او چوا باش رو برد برو کافه منم بریم اکای فخردی او شا رقم 2 میون پیون شکست های مردم او کارتوش او انا که بو می کشیدن میکنیم کارتو رو میره شه پلنگو گاب نیست اکای حسینی جو 400 روبل دیگه نمونه اکای پوپوری 200 روبل دیگه نمونه اکای بطرخون 100 روبل دیگه نمونه اکای فخردین 2700 دیگه نمونه اکای دلیل 400 اون 2300 روبل دیگه نمونه کارت دا وجود رو نیستم اکای علما 2600 روبل دیگه نمونه میش کریم لایک با کلا زدم اکای سلام علیکم اکای کریم جو خوشم شه بچا لایک بلاغت بزار زنده باشه خوشم شه فلان سوزی خوبه کجون ما سلامتی و سوزا کجون رقم 3 20 رقم 4 10 رقم 5 پلنگو
11 رقم 6 او 23 رقم 7 20 رقم 1 شیپالانگو 21 رقم 2 رقم 2 خاکی خنه شیپالانگو بو رقم 6 اوشا اکای دلیرجونا اکای دلیرجون شیپالانگ مبارک شوا اوشا بالا اکای دلیرجون معلومه که افیت پیشا نارد بینو اکای اوشا شوا شیپالانگ میخه افیت پیش کدام بگی بازی بهترین خوب میره شیپالانگ جون بازی بهترین میره اکای کالنجو دیگه سازی خوبی شیپالانگ سلامتی و صدا کدونی ما بریم اوش بولsun شیپالانگ اوش بولsun گابرد زنده باشه شیرین همین خیلی اصابو یگو کس وایرون اوش شیپالانگو دوفای باین یگو کس میشوا شش بوغوز بود رقم 6 بوغوز بود زویونده میشه رقم 6 زویونده شیپالانگو رقم 7 میره اوش شاشری همین رقم 1 زویونده ناکوری یک بود میره شیپالانگو اکای هوسپیدیجون 300 روبل دیگه اونا اکای پوپوری 100 روبل دیگه اونا اکای بوتورخون او میشه اکای فخری 10700 10500 دیگه اونا اکای دلیجون 300 دوش کارت زد 900 بشه کارت دابوزه دارم 800 روبل دیگه اونا اکای الما شبچه 2600 دوش 2500 دیگه اونا ای اکاجون ما سوز بوشی شیپالان سوز بوشی شرینا رقم 7 اکای کالنجون زنده باشی رقم 7 22 رقم 1 زادو خیلی بافیم 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 ورشید اگر همین نزنه نمیشه ورشید 21 11 شیپالانگو 22 اکوی ورادرو مرحمت 300 ورا میدونه شیپالانگو گپ تمام از دیگه گپ سمیکنیم شیرو در 300 ورا اکاجون 300 ورا میجنگیم کنه اکوی ورادرو بریم اکو ورا میدونه میجنگیم اکای سرور یک چوری یک دم ورا از حساب دار اکای سرور حوز میبینی خوری شام میتونتا شیپالانگو بالاش رقمی 7 رقمی انا 5 7 نشون داد رقم 1 میریم اکای دلی رقم 6 درو واردا میری شیپالانگو اکای سودی رقم 1 درو واردا میریم اکای فخردین درو واردا میریم سرا پاس کرد چی میریم اکای سرور درو واردا اکای سرور رقم 3 و 4 میگیره اکای سرور 3 و 4 اکای میرالی 3 نویسای اکای میرالی رقم 3 را میریم 4 خولیمون شیپالانگو 4 خولیمون اکای سرور بگو 4 متر شیپالانگو میشه اکای سرور بگو 4 متر اول اکای سرور پرسم اکای میجون جون کنه بگه داخل متر مایده میریم دالشی اکای سرور رقم 4 متر افیرو پیش میکنه شیپالانگو افیرو پیش میکنیم نباشد اکای میجون ظهور میکنه اکای سرور همه جا اکای سرور او میگه شیپالانگو زنده باشه شیروی نار زنده باشه هم کسا شما شیپالانگو هم کسا شما دین گلا دا اوتا کرده کفون سا کرده میره شیپالانگو بدال شی این میشه شیپالانگو دو تقسیمش میکنم رقم ها فارا نشون داد رقم 1 میریم چورا داکه همینجا ظهور بده شیپالانگو چورا داکه همینجا ظهور بده میریم دالشی کدوم مثلا او شوا اکای سوار دیتا میریم اکای دولت رقمش اکای دلیرجو رقم 6 شیباچا 800 دوش 500 روبل دیگه میمونه جون 300 برام اکای حسینی او میشیم اکای فخردین رقم 2 2500 دوش جون 2200 دیگه میمونه اکای میرالی رقم 3 300 فرض او میشیم اکای امیجون ظهور 600 دوش 300 روبل دیگه میمونه رقم 4 اخت میری کاس بزنه 1800 روبل او شاشه پالانگو او میگه میره شرینا رقم 1 اما تو دا بردی موفقیت او کارت شیپالانگو رقم 1 رقم 1 اکای حسینی رقم 1 شیپالانگو 11 یا دیگه نداد رقم 2 اکای فخردین رقم 2 20 رقم 3 اکای میرالی 11 پریدین
رقم 4 اکای امینجان او 22 رقم 5 20 رقم 6 او 22 رقم 7 خاکی خنه 22 شی پلنگو 900 روبلی برا چه برا اکای میرالی در 900 روبلی رقم همه دور اکای میرالی بریم شی پلنگو 900 روبلی برا وراش رقم 6 رقم 4 نشون دو رقم 5 بریم شی پلنگو 900 روبلی برا کی به درویا یکم میرالی دوفاشم سو شد دوفا من هیچ نفهمیدم اکای با ترخون رقم 7 میگم بدرون اکای با ترخون رقم 7 میرم بدرویم بریم دارشی اکای میرالی شی پلنگ جواب تکجون بریم شرون 1 2 3 5 رسویگو رقمو گذاشت اکای میرالی رقم 3 را بدرو آورده گذاشت اکای میرالی رقم 3 یه بچه یکم خواست همراهی شما میکنه شی پلنگو رقم 1 2 5 شی پلنگو بریم شی پلنگو اکادونو واراش 900 روبلی شی پلنگو 1 2 5 خورا 3 2 برای پاس گاب نیست سه ایو دو پاس پاس داریم کم بگیم 1 2 5 شی پلنگو 1 2 5 اکای برونا شی پلنگو مفکرم اکای سو وارا بدونه چی شی پلنگو رقم 1 2 5 خورا در برای 900 روبلی اکای برونا یکم کسیتر بدونه من باشم بکشم شما یاوا اکای با تلفن اکای تام بکنی اکای با تلفن پولش اومد تک پنج گاب نیست اکای با تلفن پولش اومد کاش بزن 3200 روبل او شاشه پلنگو همون خمیشه وقتی ما سوش بو اینا شه پلنگو اینا 5 پاس گاب نیست رقم 4 برای نشون دادن 5 میلی 5 خورا 6 7 1 خورا 3 4 کاش بزن 3200 روبل او شاشه پلنگو 1 2 3 4 5 6 7 8 9 میریم اکای با تلفن شی پلنگ 1000 روبل روی کجا کجون 100 روبل گرد مونا اکای حسنیدی خود وقتی پول روی کجا کجون میریم 3 7 دی خب اکای پاپ سلام علیکم میریم شی پلنگو ویگش شی پلنگو 1800 پلوس نه بعد پلوس 500 3200 کدام بزن او شاشره نه 7 قطی 2 رفته 7 قطی 3 رفته گه حضوری رقم 6 اکای داله رقم 6 22 رقم 7 او سی من گفتم که 6 روز زد رقم 3 پرید 20 رقم 4 نداد 21 شی پلنگو بور رقم 7 او شما میگیم او شی پلنگ او شچوا مونده کارتو من اشرینا من میرم رقم 1 او شما میگه شی پلنگو اکای توردبک اکای با تلفن 2200 گوزاد 200 دوا کم تیگه 1000 سوشا میره داشتی او شواشره نه بله 1000 رقم 3 متر شه پلنگو 1000 رقم 3 متر میره داشتی نه کنو اوشتون شما که بود دوره خوب جنگم بازی وارد همین بازی چی داره اونا شما وارد دورا میره من واقعا کیف میکنم مخم خیلی من باید باجوی شما که دیلر من هوای میشم میگم اونم درم یک میزد بوشن نمیزد بوشن میره اکای حسنی جان راکت کدیا کجون اکای حسنی جان میریم اکای پوپوری او میشه اکای با ترخون اگر 3200 بود 1200 3200 3300 2200 دیگر نمونه کجون اکای با ترخون 2200 اکای حسنی جان 900 روبل دیگر نمونه انا اکای فخردین 2000 od میمونه اکای دلیل 400 روبل دیگر نمونه کجون اکای ارمات
2400 рубли دیگه نمونه اما تو نبود بوری میره شیپالانگو رقم یک گابل تکای فیزون هفتاد شیپالانگ رقم یک رقم یک 11 رقم دو رقم دو 10 رقم سه رقم سه 11 رقم چهار رقم چهار شیپالانگو 22 انا ها رقم پنج رقم پنج 10 رقم شش رقم شش 22 رقم هفت رقم هفت 20 آتا عدد نویس مکه میرالی جون خودت شیباشه داری آخرین بار 900 رو کردی یا 1000 رو آخرین اگر 900 کمشی 1000 کمش 1100 داری شیپالانگو واراش نمیگم او وارا کردم بود بلاد شش وارا کردم بود شش بره شیپالانگو رقم 46 با وارا کرد شیپالانگو افکرون اون شش یا bu ben benim bilah hiç dakika dalış dakika vayda şit from şu kavarka hafta şipalango yo hafaraka oy bes vara binu kan ki vara kar şipalango çor şaş vara kar şipalango çor şaş vara kar meri akoy vara drome jangem ana ka akoy vara drome jangem çor şaş falan ka dalejon dat peş telefona kapoş mekinum akay sarvajon hol mesin şipalan vara rakami çor rakami şaş çor nişon da rakami kan merim bu akay bu turkon rakami haf meri اولی اکای داده چور اکو بسی اکوی برادرو اکای حسینی یک وارا گفتای این هم دو فوشا او اکای حسینی یک وارا میره شیپالانگو برادرو اکوی که پاس میکنه شیپالانگو میگه پاس رقم 5 پاس کرد با فکرون اکای ایش جو هسته ورا اکای ایش جو هول ببینیم اکاجون اکای همینجور رقم 3 صاحب دور اکاجون اگر نشد اکای میراله میتونش اکای فخردین جون چون تاخیر اکاجون پاس نه سس اکای فخردین جون بله صاحب دو کیه دو اکای فخردین 5 اکای پوپوری پافتوری پاس اکاجون اما چو بنویسه شیپالانگو اکاجونو ما بنویسه پاس یو نیو خی جو اگم شیشه سو خی شیپالانگو هولی همه تون میرسن اون رقم سه همت اوخی اکاوز پاس نه ما چیکار میتونم میگم تو مو میگم من میگیرم اکای فخردین اکای پوپوری ای اکاجونو التماس جواب تو شیپالانگو اکای فخردین اکای پوپوری اکاجونو میتون بخوام اگه شوا اکای میرالی رقم سه اکای همینجون رقم 2 اکای ایشون تمام اکای ایش رقم 5 میگیری اکای ایش رقم 5 اکاجون تو زمان اکای فخردین بگو جواب تا کم جواب واپسی نداره سر اکای ایشون رقم 5 میری اکای ایشون رقم تا میکنی اکای ایشون رقم تا میکنی بچه اکای ایشون رقم 300 روبل رقم تا میکنی تو خدا ورا میریم اکای سرور نو برای نسلم ندارم آدی شیپالا میریم اکای سرور خیلی دارست مو 300 روبل دور اکایون دارست مو 300 روبل دوری میریم میره شیپالانگو رقم 5 اکای ایشون رقم تا میکنی بچه اکای ایشون رقم تا میکنی هم کسا خوش آمده شروع نه اکای با ترکان رقم هفت اکاجون ما 2200 داشتی 1900 دیگه نمونه اکای حسنیدین 900 داری 600 دیگه نمونه اکای میرالی همین اخیرم چند سال که تکریم 900 یا 1000 سه اکای میرالی شیپالانگو اکای میرالی 700 روبل دیگه نمونه میری اکای میرالی 700 روبل دیگه نمونه میری رقم سه اکتا
Aka Eminjon o 15'in şey bacha. Aka Eminjon o 15'in بریم. Aka Eşi pul dama o 15'in. Ya bu rakamı toyuq Aka Butulxon 1900 ona Aka Hüsnüddin. Rakam 600 دیگه اون Aka Mirali rakam 3 700 دیگه Aka Butulxon okeysi. Ana Aka Eminjon rakam 2 o 15 Aka Eşin o 15 rakam 5. Ve şey falango hamaton da bur borid peş ravi au mege menin gıla da o ta kadar rakam 5 şudan sağ kadar. سه و هفت پانصد هفت گاب نیست رقم 5 11 رقم 6 که خیلی جواب بود 10 پرید رقم 7 پرید 10 رقم 1 12 ایش سوداگی ازش رقم 2 20 همه پرید دمون رقم 3 22 همه پرید دمون سمون رقم 4 6 برمدگی های رقم 4 20 şey parango Akay Mirali John o şişa şey başa au megem davisi zadi mere rakami çol nar tomino zinda boşun şey parango zinda boşun yola da o sağ kadın kafana sağ kadın kardeşler panası da Akay bu bot ana bay sonuçta boturkon o şaha kadın o şaha şey parango mezar bekleyen mezarın o şaha var Akay Mirali karış şurada 2000 نمونه پانصد دومتون 2000 نمونه برید درسی او شاشه پلنگو او شوا رقم 3 رقم 4 میریم 2 3 دوباره پاس دو بودی پاس دوم مثلا برید درسی زنده باشه شه پلنگو زنده باشه نه تو بینم برید درسی Akay Mirali 2000 نمونه شه بچا همون موافقت شه پلنگو یا تو زمان بریم Akay Hüsnüddin Şerpalan در رقم صفقه این نرد بینون رقم 1 500 دیگر میمونه او میگه ایمیل دارشی Akay پوپوری پاخته و پاس های بفکرم انا Akay Mirali رقم 5 میگیر Akay Mirali Akay دلیجان زنده باشه او میگیم Akay شنجان شرپالان بود میسن اشتات میتونه سوتون Akay Mirali رقم 5 میگیری دوست پاختو Akay فخرینجان بریم Akay با ترخون رقمی 7 Akay نیما شیرپالان هول Akay Mirali در بیتون Akay سرمردم تو پاس هست اشتات اگون کنگی Akay با ترخون 1900 2400 میشه 2300 دیگر نمونه اوش چاوکا میره دارشی Akay Mirali رقم 5 Akay 1900 دیگر نمونه میریم دارشی Akay فخرالدین شیرپالان Akay نیما او میگیم دوست نرد بینم شیرپالان 1800 دیگر نمونه میریم دارشی Akay دلیر رقم 6 Akay 400 دور شیرپالان میمونه 300 روبل دیگر بریم دارشی کارتاتون دا بوزی میدوره Akay ارماد رقم 4 Akay 2300 دیگر نمونه 2400 دورشی بریم دارشی تمام 1 2 3 4 5 6 7 او میگیم شیرپالانگا اوچتا همه خونو Akay امینجان ظهورو Akay سرور Akay ایشن همه کسا خوشان شیرپالانگا میریم شروع اینا همه تا موافقت برد بوری خلیقی برد بوری رفتید رقم 3 رقم 4 میریم Akay رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 شیرپالانگا بور رقم 7 او شامگا Akay با 20 زد ای نار کومبینون گل دا بوله автомат شیرپالانگا автомат میپرونه تک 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 Akay دلیر شیرپالانگ زنده باشی او شابالی Akay دلیر شیرپالانگ زنده باشی Akay زنده باشی نار بیمو با تو میفخرین شیرپالانگ میریم همین بازیگرای کانال ما کیروشون автомат ها خوشا دا بنویس گاب نیست اوخه Akay عثمان همین تو ولی نیست Akay جون بریم او شاه شیرپالانگا او شاه رقم 7 رقم 1 میریم زنده باشه شیرپالانگا گپ تمام دیگه گپ تاپیک دیگه گپ تمام شیرپالانگا دیگه گپ بریم Akay Hüsnüddin şey başa 400 دیگر میمونه دست Akay مگری
اکای بطرخان 2300 2300 500 10800 دیگر نمونه. اکای میرالی جون 1800 دیگر نمونه. اکای فخرالدین جون 1600 روبل دیگر نمونه. اکای دلیر جون 200 روبل دیگر نمونه. اکای ارمان 2200 دیگر نمونه. برید پلنگو همتون برد برید پیشروی. رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 پلنگو 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 پلنگو 20 اکادیما بو رقم 3 اکای فخرین اوش شماگه پلنگا میریم رقم 4 زنده باشه شروع نه زنده باشین ای گلاده او تا کده کفون سا کنه پلنگو میره پلنگو هم کسا شروع نه او منوسیم او میگیم پلنگو او شامل او شام او منوسیم شروع نه اکای عثمان زنده و اکای دلیر زنده باشه پلنگ زنده باشید نارد بین موخی هم اکای حسین جان پلنگ دا زنده باشین تا توانه دوستان رو گم کنه اگر بر سر نفس خود امیری من از کار گل سیاه و آج جوهر دوست آن مشکلی از سری پاورو تا خدای قربان اوش پاستو گابلش اکای حسین پلنگ 300 دیگر نمونه اکای بطرخان 2700 دیگر نمونه اکای میرالی 1700 دیگر نمونه اکای فخرالدین 2000 od نمونه اکای دلیر 100 روبل دیگر نمونه اکای ارمان 2100 روبل دیگر نمونه خیلی همتون برید پیشروی میرین پلنگو رقم 4 رقم 4 20 رقم 5 20 رقم 6 23 او رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 تمام رقم 3 رقم 3 پلنگو 22 اکادیما بو رقم 6 او شام میون پیون 22 شکست و 23 میره پلنگو او میگه اکادیما تو گپ پاس پولیس پلنگو انا دا او چمنه تو دا که ایشین ختی بچا بریم اول بافتن اکول ساده بگیم او میگه اکای داره او زنده و شکای داره نرد بینم هم خطا خوش آمدین نرد بینیم اکای سرور جون میرسیم اکای بوزی میکنیم پلنگو میجنگیم من نمیدونم اکای سرور باید شده رقم این درست پاس کردی بوزی رفته سر چی با پاس کردی شده بچه حالا اکای خیلی بوزینگاری اکای حسیدین 200 روبل دیگر نمونه اکای انا بطرخان 2600 دیگر نمونه اکای میرالی 1600 دیگر نمونه اکای فخرالدین 1800 دیگر نمونه اکای دلیر 600 100 دوشی کارت دا وجود 600 دیگر نمونه کارت زد اکای ارمان 2000 od نمونه گپ تمام از دیگه کپ سامی کشه پلنگو حاجی بو جان که دوست رقم 7 21 رقم 1 20 رقم بعد دو وقت کجا رقم 2 10 رقم 3 او 21 رقم 4 او پلنگ 30 رقم 5 11 رقم 6 11 پلنگو بو رقم 4 اوش شمی میام رقم حال نار تون شروع نار انا میخوام بو هم که بود چرا میخوام تام بیا زور ایزا می در چسبیا گم کاس زنده باشه شروع نار زنده باشین نشه پلنگو انا کمان داشت کو اکای بطرخان چی میگفته باشه اکای بطرخان جا مرگه اثر زنم شه پلنگ میریم بگیم اخواه کی پول پارتو چیزا
میگن کی پول پاسداشت پناهگو اکای حسینی جون 100 روبل دیگر نمونه اکای بطرخون 2500 دیگر نمونه اکای میرالی 1500 دیگر نمونه اکای فخری جون 1800 1600 دیگر نمونه اکای دلی شیپالان 500 روبل دیگر نمونه اکای ایرمان 2500 روبل دیگر نمونه بریم تمام وقت دوستون شد اکتا میشه بچه ها این از من میدونم میریم شیپالانگو رقمی 4000 رقم 5 بریم پلیاکا و اکتا میکنه شیپالانگو شتابی بازیمون به گم خفاگی گذاره اکای بطرخون 2 تدرا فقط 500 رو دیگر نمونه بریم دارچی رقم 5 شیپالانگو 20 رقم 6 او ای نرد بینو شیپالان 3 تا موهی قپاک رقم 7 22 او اکای دیمیتریجو پول دوما رقم 1 شاشه بچه نرد بینو 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 شیپالانگو خوکی خند شیپالانگو بو رقم 6 میرم رقم 7 اکای دیمیتریجو 500 دوما کلم داو شمیس بعد اکای عثمان ختی بعد هم 2 آدم 3 آدم ختی کلم اکلم دامو دامم میرسه بگیم رقم خولشید شیپالانگ به دروی به جنگی شیدان به دروی به جنگی یه نرد اکای دیگه چه اگه اون 2 آدم اول اکای دیمیتریجو 2 آدم از گیرده هم اکتا خوش اومده در بورسه تقسیم کنیم چیکا بشه آشتان شوا بریم اکای حسینی جون او شدی اکای بطرخون 400 دیگر نه 500 هروی کدوم اکای میرالی 1400 دیگر نمونه اکای فخردین رقم 2 3 اکاجون 1600 1400 دیگر دست سیخی گرفته اکای دلی 500 دوش اکاجون رقم زد 1000 آد بمونه اکای ایرمان دوونیم 2400 آد بمونه میره شیپالانگو اکای میرالی بنویس توضیح اکتا نکنشه بچه ها بنویس ما بریم شیپالانگو رقم 6 رقم 7 بریم رقم 7 20 رقم 1 11 رقم 2 21 رقم 3 شیپالانگو او خوکی خنک رقم 4 20 رقم 5 20 رقم 6 او 22 شیپالانگ اوش چوا من شروع رقم 7 دارچی نوشتم نه ماده رقم میرالی جون گرم نیست اکا پفتور پوشه پفتور اکا حسینی جون سوخان شیپالانگ اکا میرالی در کدوم واتساپ نوشتی؟ در واتساپ نوشته باشید بده اکا میرالی جون نیومده نوشتگی در اکا موضوع میدن نیست بشه بچه بین خونگیات من نیست بشه بیم پاد بوی خالی بوزی بکنی بریم اوش شما شیپالانگو اوش شما زنده باشه شروع در توتوانه دوستان رو کمک کنید خلق دوستانی مهتر رو کمک کنید در جهان به دوست بودن مشکل است از رقم 7 میرید مشکلات رو کمک کنید ای دوست بیا که ما هم در شویم دوست هم بردره لالا انا کمیلا جون نا اومد شه بچه ها کمیلا سون شروع کنیم از برای اکای جو پول دوماد اکای میرالی جون شیپالان 1000 تا روی کنم راه اکای میری اکای حسینی 1500 دیگر نشه بچه ها اوش چوا اکای بطرخون شه بچه ها ای او عفو کسی چه خستی
او 195 سارا اکای بطرخون شیباچا 300 روبل دیگر نمونه اکای میرالی جون 1300 دیگر نمونه ای توبه که 300 روبل دیگر 1000 تروی کداخ جون اکای فخرین جون 1400 1200 دیگر نمونه اکای دلیل رقم 6 اکای جون 1500 دیگر نمونه او آشچا اکای ایمت 2300 دیگر نمونه شی پرانگا ما بشما روحان جسمان همه طرفه میفخریم او میگه میرم رقم 7 رقم 7 11 هم تیدا ما میگه 15 شد دیگر خانمه یا صبح نظر باخو داشت یا خلاص حرفی شما شپرانگو یا سویج воздух بود اونا شما بگن کمی سو تنی من هم هوا میبینم رقم 1 21 رقم 2 11 رقم 3 شیپرانگو گپ تمام از گپ فهم میکنیم 20 رقم 4 اکا ادمات رقم 4 22 رقم 5 گپ تمام 20 رقم 6 گپ تمام خاک کنید شیپرانگو بور رقم 4 اکا ادمات او شاگه میرم رقم 5 ای او میگن شیپرانگ او میگن گلا داو تا کردیم کفون از تا کردیم میره شروع نه میره دارچی ای زنده باشه شیپرانگو همه کسا خوش آمدین همه کسا خوش آمده دوستان دوستانم یارانم خوب میریم رقم 14 رقم 5 میریم همین دو سه همین بالا هیچ برابر نکردی سر دو سه 2 3 5 بخش مردگی اکای حسینی 800 روبل دیگر میمونه اکای ما اکای با تلفن 200 روبل دیگر میمونه اکای میرالی 200 روبل دیگر میمونه اکای فخری جون 1000 او میمونه اکای دلیل 1400 دیگر میمونه اکای ارما 2300 2800 روبل دیگر میمونه نه شروع نه او بگه دخل پای 22 رقم 6 شیپرانگو خاکی خنه دا رقم 7 20 رقم 1 شیپرانگو گلا داو تا کنه رقم شدنش سر کردیم خاکی خنه دا رقم 3 22 رقم 4 خاکی خنه 20 رقم 5 هم تلاشی شیپرانگو 22 کوه کوه بلین یا جوشتمون کوه کوه برادر شیپرانگو 300 برا بدون شری نه اد 200 روبلی برا اکادیون 200 روبلی برا به جنگیم شیپرانگو 200 او اکا جوشتا برا ببینیم میره شیپرانگو وارش رقمی انا 5 2 4 5 2 4 5 شده رقم 6 بریم اکای حسودی رقم 1 اکای دلی رقم 6 اکای فخری رقم 3 دوارده 6 3 1 اکای بطرخون رقم 7 اکای بطرخون رقم 7 چند بود بریم همه رقمای خوش درو شیپرانگو اکای سرواجون همه درو ما در بیرون آدم نمونده بالی آدمای بیرون بریم اوشت بازی پراسه میخونم اکای امیجون ظهور پای انا اکا نباشه اکای سرواج اکای اشنر با اکای عثمان شروع نه زنده باشه شیپرانگو زنده باشه 5 شده رقم 6 به شروع نه 5 7 500 رفتم ویگش از 200 روبل شیپرانگو خطای استفاده بریم بریم زنده باشه شروع نه اکای دیمجون همه پولش شه بچه ها همه پولش شه بریم همه سویبو خودش گیر شیپران همه سویبو خودش گیر اکای ما بریم اکای حسینی رقم 1 اکای 600 روبل دیگر نمونه اکای دیمیتری رقم 6 اکای دلیل رقم 6 1400 1200 دیگر نمونه میریم اکای فخری رقم 3 800 دیگر نمونه اکای جون اکای بطرخون او میشی 1200 او شاخله میزنه مونده میرسه موندگیش تمام میره شیپرانگو رقمی
6 رقم 6 10 پرید رقم 7 11 هم پرید رقم 1 20 ایستاد رقم 2 10 پرید رقم 3 22 ایستاد رقم 4 22 رقم 5 11 22 22 11 اینم میگیریم شیرپلنگو گپ بین ما و شما برای 600 روبلی میریم شیرپلنگو 600 روبلی براش دار 5 برای گپ نیست اکه میرالی 600 روبلی بعد میذاره میریم داره 6 همون گپ نیست شیرپلنگو براش رقم 3 رقم 4 3 نشون رقم 4 میریم اکه دلی رقم 6 درو ورده اکه میرالی رقم 5 درو ورده 6 5 اکه حسین رقم 1 درو ورده میریم 7 اکه بوتلخون رقم 7 درو اکه بوتلخون جو اوی رکت میکشه بچا میریم دارشی رقم دوم خالیمون دو پاس اکه سرور رقم داد در 600 روبل میگیریم اکه سرور میریم اکه میرالی جو گذار بودم شما میگذاشته باشه هو اکه میرالی انا 400 رو گذاشت چند روش اینجا خوده 200 داشتیم میریم اکه دیمه در رقم دیدم میتون اکه دیمیتری شه بچا 100 روبل گره رکت میکنی برای 600 روبل میدروی اکه دیمیتری برای 600 روبل میدروی اکه دیمیتری جو برای 600 روبل میدروی دو همون اکه دیمیتری 100 دیگه رکت میکنی شه بچا میریم دارشی تمام اکه دیمیتری جون 500 روبل که 100 دیگه رکت کنم میگیش تمام اوش شوا شده اینا کدوم بزنه اوش شوا 3600 روبل ای نه تو میشه کنم 5 7 است میرفتم سفرات و رکت شه بچو بریم سه نشون دو رقم 4 میریم یعنی چه پلنگو اکه بوتلخون پول دومدن اکه دلیل 1206 800 روبل دیگه دونونا اکه 5 اکه میرالی او میشیم اکه حسینی او میشیم اکه 7 اکه بوتلخون 100 دیگه دونونا که جون بریم اکه دیمیتری رقم 2 500 دیگه 5 اکه دیمیتری همینجا اکه دیمیتری اکه دیم شیرپلنگ همینجا اکه دیم ما شیرپلنگ ما همینجا که جون اکه دیم همینجا که جون اکه دیم همینجا اکه دیم رقم میدونم بهتون همینجا که جون شیرپلنگو گپ تمام افراد پیش میشه شیره نه اکه جون افراد پیش میشه اکه دیمیتری همینجا اکه دیمیتری شیرپلنگ اکه دیمیتری همینجا که جون نو اکه افراد اکه جوشا شش کش دیده آمدی کن این پول پاف سازه اکه پول جمعه او میشه این نوشگی
акай Димитри пулит гузашт мекафону шепаланго пулит гузашт акаҷони ма бахудо гириф апши хабар намезам мере шепаланго ҳамана бурд бори рақами 4 шепаланго да парид рақами 5 акай Мирали 22 рақами 6 22 рақами 7 20 рақами 1 21 рақами 2 21 рақами 3 ау 30 миллион пиёни табистида шикаст се ки буд абузӣ дар бара буд акай Фахриддин нард бину акай Фахриддин ош ҳамон 5 ҳафтора гап нест мерем ош ҳамагӣ акай Фахриддин оши чашкепалак 4 сум тей гап нест 4 сум метем 3600 лир гуд 3600 метем 1000 акай 4 метем яъни дарси ош тон чашкепаланго ош тон шава мерем дарс шепаланго акай Мирали акай тайфин акай Димитриҷон шебаҷон мерисем акаҷон рақам хуриши бо худда метам акаҷон акай Ҳусниҷон пафторӣ акай Ҳусниddин пафторӣ акай Ботурхон мешинем акай Мирали 300 200 рубл дигар мемонад акай Фахриддин 800 дошти карта зад 2600 ҷамъи 800 3400 3200 дигар мемонад акай Далел ана 500 дигар мемонад акай Эрмат 2806 1090 3800 3700 дигар мемонад акаҷон мерем дашти пафтор акай Ҳусниҷон пули домад акаҷон 900 рубли дигар мемонад акай Сарвар комади бекор мешин бигир биташуд тамом ҳафт агар охирон кор боша акай Аминҷон зуҳуров намоша акай Сарвар акай ишма акай Билайн акай Билайнҷон хушон шебаша ва ош шабес акаҷон Билайнҷони ма баъд ами ду одам як одам хита акай Билайнҳо бугир рақамо хуриш ресиям рақами 4 ау 32 рақами 5 вона шо буд рақами 5 нард бинум нард бинум охи ҷои гап нест яхтон мефаҳмед тринкаш кардаи ау рақами 6 21 рақами 7 11 акай Билайнҷон акода ошам акай Сарвар рақами 1 20 рақами 2 20 рақами 3 ҳам бефоида 22 буд шепаланго бу рақами 5 ош шамега мема рақами 6 акай Билайнҷон шепаланг да ош ягуна месмуд акаҷони ма акай Билайнҷон да ош ягуна месмуд оя оша бале оша шепаланго акай Аминҷон неста акай Сарвар киза телечаспид оша акай Дима рақами 3 зад акай Дима рақами 3 мерем рақами 7 акай Сарвар метум мерем акай Далел эфир кам табаққи хафош дага бо пеш кун мерем нард мину шепаланго ау мегем рақами 5 рақами 6 мерем зинда бошен глада танкадем кафон саркадем ҷод бра мерем акай Ҳусниҷон шепаланг бале 800 дигар мемонад аҳмад ва бозингаро акай Ботурхон пас акай Сарвар ҳамҷа акай Сарвар ҳамҷаи рақами 7 айхи 200 рубли дигар мемонад 300 дошти акай Мирали 200 дошти карта зад шевача 700 рубли дигар мемонад акай Фахриддин 3000 од мемонад акай Далел 400 од мемонад акай Эрмат 3600 дигар мемонад мерем дарши шепаланго ҳамада муваффақият очият кардам бо мехонум акай Димитри акай Димба акай Билай мерем акай Аминҷон муслим неста мерем шепаланго рақами 6 рақами 6 10 рақами 7 20 рақами 1
رقم یک. او 31 این نرد بینو شیر پلنگ. رقم 2 22. رقم 3 10. رقم 4 20. رقم 5 22. شیر پلنگو بو رقم اکای حسینی جان آش شامگیم میره ما رقم 2. این نرد بینو اکای حسینی آش شا شیر پلنگ آش شوا. میره دارشی بورشی میشی میگن کنم تاری. آش اکای همه کسا آشان یا دیگه تو آشان که شما را میزنید میگن کو برای کس خاصی برپا میشود. اما ها گپ تموم. گپ تموم ادیه کسا میشه چون اوه اکایی بابا جانی جانی ما دوبرو پژالوات دوبرو پژالوات اخش اومدی اکایی بابا جانی ما میریم اکایی چی هست اکایی شجون جوز بیس اکایی میشود. گپ تموم. اکای حسینی در کجا اکای میبروی میرن بعد کجا تا میگیرن 800 دو شکل کارت 1300 دیگه اونا بریم. اکای سرور 100 روبل دیگه اونا. اکای میرالی 600 دیگه اونا. اکای فخردین 2800 دیگه اونا. اکای دلیل 300 روبل دیگه اونا. اکای علمت 3500 روبل دیگه اونا. میریم. گپ تمام. اکای شجون گپ تمام ما شده. تمام اکای خود داوش شه بچا. رقم 2 شیر پلنگو 22. رقم 3 11. رقم 4 20 آنها ها. رقم 5 10. رقم 6 21. رقم 7 10. رقم 1 شیر پلنگو خود کیخنه شیر پلنگو گپ تمام بو رقم 2 او شامه و رقم 3 این ناتون شیر پلنگو زنده باشین. تو توانه دوستان را رو مکن دوستانی مهربان را رو مکن در جهان به دوست بودن مشکلاتان تو کسان را رو مکن. دوستان باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر پوفیس میره شیر پلنگو. گپ تموم. اکای شجون گپ تموم. اکای حسینی جان 1200 دیگه میمونه. اکای سرور رقمی 7. اکای سرور او میشی. اکای میرالی شیر پلنگ گپ تموم 500 دیگه میمونه. اکای فخری 2800 کارت داد 3200 او میمونه. اکای دلیل جان 200 روبل دیگه میمونه. اکای علمت شیر 3400 دیگه میمونه. میری بابا اکای سرور جان باشه بچا. رقم 3 شیر پلنگو او 31. رقم 4 10. لبا اکای سرور رقم 5 21. رقم 6 22. 11 امون خوب امون. رقم 1 او 31. رقم 2 خاکی خنه شیر پلنگو 20 چند میره شیر پلنگو بالا میدونه 300 روبلی. اکای سرور 7 تمام 7 دوباره بدار. اکای سرور اوی رکت میکنه شیر پلنگ بریم. والا شیر رقمی 3 رقم 1 3 نشون رقم 4 میریم. اکای سرور رقمی 7. اکای میرالی رقمی 5. اکای دلیل رقم 6. اکای دلیل جون 200 روبل دیگه رکت میکنه خیلی گوش 20 تا رو میکنه برای دلیلشی 7 درومد 5 درومد 6 درومد برای اکای علمت ای چاش نرسید همین جاست. اکای علمت رقم 4 درومد میریم. رقم 2 اکای فخری رقم 2 باردم میریم. همه دا بوری 1800 رو کدو میزن او شاشه پلنگو. اکای میخه همه تو 900 500 600 برای خوب ایتون وقتو مقصد در یک کساده دور اینجا بگیم. میریم 500 600 خطی دیگری تون بریم. این خوبه شه پلنگو این خوبه ایتون مردک بوری خوبه ایتون چه همین او شدن خوبه. میریم بسیار طلب نکن بکم زار شوی. بسیار طلب نکن بکم زار شوی. روز شود و با کارت 100 روبل ازار شوی.
آره همین بگیره شیپالانگو براتون تقسیم کنیم. بریم. رقم شیپالانگو 3 نشون و رقم 4 بریم. بریم. اکای دلی پول دومد افیر تا پیش کن. اکای سروا رکتا اکای 5 اکای میرالی 200 روبل دیگر میمونه. اکای دلی 250 روبل دیگر میمونه. اکای ارماد 3400 3100 دیگر میمونه. اکای فخردین 3200 2900 آود میمونه. بریم همه اکای سروا اجداد میکنیم شیپالانگو بوزه میکنیم. Opa. Akay sarvara 400 rubl شما 100 rubl دیگه سجا برسیم میونشن. بریم. اکای سروا رقم 7 او اوشی 100 دیگه داری. اکای میرای رقم 5 100 دیگه داری. اکای دلی رقم 6 100 دیگه داری. اکای انا ارمات رقم 4 3100 داری. اکای فخرین 10900 داری. او میگه بریم. اکای دلیرجان یا او بگو شه بچه فیلم پیش میشه تو ببینیم اکای دلیرجان او بگو. بریم اکای دلیرجان او میگه شیپالانگو او میگه. اکای دلیل او بگو که بفهمیم تا همجا ای با میفریش که خوشی تو پارتی رفت انا 35 36 500 من 36 سه خطی 6 کیا ولی رفتگی اونجوری مفکنم 36 اوکی بازار انور میریم شیپالانگو رقم 4 رقم 4 11 پرید رقم 5 او 22 مرمن یا رقم 6 12 پرید رقم 7 20 پرید رقم 1 افت خفا رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 همه قصق میزنه لب لب دریا بیروید همه قصق شیپالانگو بو رقم 5 رقم میرالی شیپالان ایتاری اوش چوا میرین اوش چوا او میگه شیپالانگو این هر تومینو زنده باشه شیپالانگو زنده باشه بریم زک قصق میزنه اما قصق میزنه لب لب دریا بیروید او میگه همون سخن رکتا کجام سخن رکتا 1500 رکتا چیز رفت خیال که رفته پروت همین 12 شون میگه همین پرتاتاش کنه تمام میریم زنده باشنه زنده بلکس صافی زنده باشین اکای حسینی این شیپالانگی من 1200 1100 دیگر میمونه اکای سروا رقم 7 او شدیم اکای میرالی انا 200 داشتی چو انا 2000 میشه انا 1900 400 رو تدجه می‌نویسیم و یک کارت دبوزیه اکای از تو داریم میکنم اکای فخردین 2700 دیگر میمونه اکای دلی او شدیم اکای ارماد 3000 آد میمونه میریم کمامی اکای میرالی اکای جو بیوم خدا بیوم شازیون این هدم جوست میدونم جوی میجوی اما کسا شما ده شیپالانگو اوشتون شاشتری اینا اوشتون شوا 1500 خیلی 1500 رفت خیال کی رفت اکای میرالی جون اکای میرالی پول درافت بریم دالشی
میره شیپالنگو رقم 6 5 رقم 6 بریم رقم 6 20 زنده باش آقا جون رقم 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 هوپا رقم 4 21 هوپا رقم 6 خاکستر خاک خنک رقم 5 شیپالنگو بور رقم 3 اوشانگو رقم 4 او میگه شده نه او میگه زنده و شکری فخری اوش چوان منپخ زایونده دوستان بله شیپالنگو دوست اون باشه که گیر دست دوست اکای سرواجا که برای گم رقم میکشه بچه اوشگی انا ها دیدی شیر اکای سرواجا اوخیدش که فکر کرده بله اکای سرواجا شیر بچه اوشگی رقم میکنه نمیدن دارش شیر دار نمیدن دارش اکای ارماد چوک نود اکای جون ما 2000 راکت سوخان راکت اکا سوخان راکت حرفین پل این پل چیه که دست شما را سوخان کنین تا شد رفت 2000 اکای ارماد بریم بله شده اکا ارماجون پل گذاشته بچه 2000 3000 رقم 4 بریم اکادون شما سوما با بریم پل تو میپردیم با بریم پل من پارتی تمام نمیشیدم اخدو بوی کارشکابی رو بده شش پاس گابرس اکا دلجو شیپالان شما در کجای ما زنده و سلامت باشی نه نرد بینم اکای دیم همینجا دایی اکای دیم همین اکای دلر نداشت تو مخلوش بودی پاس رقم 7 میفروشم بریم اکای سروار اکای سروارجون راکت اکای سروارجون اکای حسودین انا اکاجون ما 1100 داشت اکاجون نمون تا 1000 او میرن دارچی اکای سروارجون راکت اکای میرالی شیپالان 300 دیگر نمونه اکای فخردین 3100 رو دیگر نمونه اکای دلیر بروما اکای ارمان 900 دیگر نمونه 2000 تا روی کدوم اکای سروارجون پول دادم در شی بچه اکای سروارجون پاس کرد اکاجون اکای دلیر زنده باشه او میگن شیپالان زنده باشه نرد بینم اکا نرد نر شیپالانگو بریم اکاجونو اکای دیم همجای اکای دیم میتری نستا اکای بیلاین همجا اکای بیلاین پاس بوجو میکنم اولا اکاجونو اکای بوجون او دامجا اکاجونی ما میریم اکاجون ادامه اوچاردگی ما میپرسیم اکای بیلاین دامجا نستا اکای دیمیتری نستا اکای بیلاین نمیتیم اکای بیلاین نموشه اکای ایش نمیتیم اکای ایش نموشه اکای بیلاین اکا دا بازی پراسا بازی میکنی چه بچه ها او چه تو مگر نکنی در اکا تو رقم برا رقم 6 اکاجون خطی اگر حوز هفتم خودش هفتم میتونم تا تموم کار نیست خوب شد اکای بابا جون جون تمام اون اینجا میسیم اکای ایش نموشه رابط خیلی یک بعد یک اونم پاس بریم اکای حسنیدین یک تو سال است رقم 1 اکاجون 1000 اود میمونه میریم دارچی اکای بابا جون جون میسیم اکای سرور کافتور اکای سرور جون اکاجون وقتی تکلیشه بچا پاس باشید اکای بابا میتونش میره بریم اکای بابا میسیم بخا شلک سازی اکای بخالون شگی خیلی سازی خوشه بچا اکای میرالی اکای 5 اکاجون 300 دیگه زندگی میریم دارچی اکای فخردین 2 3
اکای 3100 دیگه دوندگی های ما تو زنهای زدیدان نیستن شه باشه شکر نکنیم اکای دلیل بروم اکای ارماد اکای چور اکای 900 دیگه دوندگی های بریم اکای بیلاین اکای شاش راکتا اکای ساروار توغری بله اکای ساروار نستای اکای بابا جون رقم 7 همه گیر اکای بابا جون بریم دارشی 500 دیگه شمونا اکای بیلاین اکای بابا جون رقمی 7 همه گیر اکای هوا رقمی 7 اکای بابا جون بریم دارشی اکای بابا راکت هم بکشه بچه ها راکت هم بکنیم بریم اکادون راکت هم بکنیم پول اکای بیلاین اومد شه پرانگو برم که موزی هم ما نکنیم موزی من زوری با نفسم بود بخدو نام نیست میره شه پرانگو تو اکای بابا جون راکت کردم میرم ببینیمش بکنیم رقمی چور 10 رقم 5 21 شه پرانگو رقم 6 12 رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 رقم 3 او 23 بچه ها 21 واقعا بخوام از خودم میشه پلنگو بالش 200 روبلی شروع در بالش 200 روبلی میدونین شه پلنگو بالش رقمی به تاب وارا میشه دا 5 7 2 3 اکا حضور رقم شد رو واردن اکا ایرما رقم 4 شد رو واردن اکا بیلین همیشه اکا بیلین رقم 6 اکا بیلین همیشه ای اکا بیلین رقم 6 benim dağıtım. Ama sonra burada bunu şey parango muvaffakiyat. Ve avun megin benim şöyle avun megin. Oma rakam olacağım kurduma. Şey parango kaç mesela hazır tutar loş çava. Avun megin benim şöyle rakamı çorun پنج شورد و شیپالانگو رقم 6 بریم زنده باشه شیپالانگو گلادا اوتا کنیم که خونه است کنیم بریم رقم یک اکه حسینیون 800 رو بلگرد اونا رقم چون اکه ارمار 700 رو بلگرد اونا اکه بیلاین شیپالان انا 300 رو بلگرد اونا میره شیپالانگو همه تازه بود بوری رقم 6 میشون بله رقم 6 اختر رقم 7 اختر کجون دابو برای رقم 6 رقم 6 10 پاری اکه بخدا جونس شه باشه دو شبرس مثل شیپالان رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 12 شیپالانگا بو رقم 4 اکه علمت آش چا شیپالان میرم رقمی 5 ای او میگه شروع نه هم کسا خوش اومده شیپالانگو هم کسا خوش اومده شروع نه میگن کی پول میپرته شیپالانگو میگن کی پول پرته التموس پولوس فقط نمونه داری پول پرتو محکمه شد اوه اکه جوخا پول دوم فهمیدم شما شه بچه ها اکه جوخالون دا اوچ شب نرس میشه بچه ها
100 روبل بزرگ میشه اکا یک کوی خیز بازی 100 روبل شه بچا خود جون سکه جون ما که میشه چون شو اکا جو شو شه بالا اکا شو زد اکا پام بری زنده باشه شه نه همه کسا شو شه بالا گو همه کسا شو دی گلاده او تا کدین که فوق ساکن اکا حسینی 700 دیگه نمونه اکا میرالی 200 روبل دیگه نمونه اکا فخرین 3200 2900 دیگه نمونه اکا ارمات 700 میشه 1900 انا 1800 دیگه نمونه 1000 تومن دیگه که تکلیف کنم اکا بیلان 200 روبل دیگه نمونه اکا با وجود 200 روبل دیگه نمونه بریم دیگه خودتون میرم او باخا بویما توپ شما داخل جون الکس سلام داخل جون حوزه اوچات میرسیم تو داخل اوچات جو باجو میکنیم تو شپالان او جا کنیم میرسیم بریم رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 او رقم 1 رقم 1 شپالانگو 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 او رقم 4 شپالانگو رقم 4 قابلستون 22 22 اینو جمعش میکنیم شپالانگو میدن اکای پول تگزام وارش شپالانگو 300 روبل برا بریم تمام شپالانگو او شتما بول میخونم اکای جوخا اگر اکای یو کبودو اکای یو کماندو اکای باخا بریم شپالانگو وارش نمیدونیم ما چور پاس گاب نیست شپالانگو رقم چور خورده وارش رقم انا 7 یک میریم 7 3 اکای میلادی رقم 5 اکای بیلای رقم 2 شش اکای بیلای رقم 6 اخته کاکا جون مو دو چاگیتار اکای فخری رقم 2 میریم دارشی اکای حسینی نسن بله بله اکای جو رقم 4 اکای جو رقم 4 میریم دارشی رقم 1 اکای حسینی نمیدروی یک برا پاس گاب کاکا جون شپالانگو رقم 1 مو دوباره خولیای اکای رقم 1 دوباره خولیای اکای بیلای چند تو اکای بیلای سال دیگه رقم میکنه بچا میریم دارشی شپالانگو رقم 1 دوباره 300 روبل خولی مون میریم دارشی شپالانگو رقم 1 دوباره 300 روبل خولی مون ای زنده باشه شپالانگو زنده باشین ای گلا داو تا کدین که خونه سا کدین میریم دارشی شپالانگو بیرونا درونا رقم 1 دوباره خولی هیچ کنه گیرم میریم 1500 بیش میریم هم وقتا شما گل دبوله افتاد تا گل دبوله تراکتور دیگه میریم اکا یک جون هون شه باشه رقم از 300 روبل اکا بازی فرانسوز اوچرا نیست شه باشه جو میریم اکا رقم خودش شما نی اوچرا خطبه میشه بالا یا دو سه میریم اکا میرالی 300 روبل روی که اکا جون تا 200 روبل کده میریم اکای بیلاین رقم 6 اکا 100 روبل دیگه رقم میشه بالا میریم اکا فخریدین رقم 2 اکا جون 2600 دیگه نمونه اکای جوخا رقم 4 400 که 100 روبل دیگه نمونه بریم 1 2 3 4 5 6 کنیم یکم مول بازی دارم یکم مول بازی دارم اکا یک بازی نکن یکم مول بازی داشته باشه بچا بازی نکن بازی خوب نیست بریم شپالانگو بریم رقمی 2 رقمی 2 شپالانگو 20 رقمی 3 11 رقمی 4 20 رقم 5 10
رقم 6 11 ای بچه توضیح داشته باشه. رقم 7 7 کی هست؟ رقم بوجون رقم 7 12 ای بچه 20 زار 20 20 12 پرید 11 پرید 10 پرید 11 پرید 20 مون şey parango varaş ne varaş ana 800 rubli şey parango varaş ne varaş 800 rubli میگم کی میدونه یا اکل میرانه بدون در 800 روبلا موقع کارتایی که بود این پدرم دیگه کوچ کنه بیا خوریای şey parango varaş ne 800 rubli vereyim varaş رقم می 2 رقمی همین 4 دو نشون رقم 3 vereyim کاجونو şey palango اکل میرانه درو آرده رقم 50 نه سپاس گذاشت نه o گذاشت اکل میرانه گذاشت بریم şey palango kime dura akacon غیر اکل بوجون پاس اکل بیلاین پاس کرد اکجون اکل بیلاین پاس گابنس اکل میرالی خود تو خبر درو اکل میرالی خود تو خبر درو شه بچا وا tamam ova boşa gap yok şimdi boşa şey parango gap tamam vara kardı bu çoğu dün şunu akşam çoğundan çoğu panjamadım gabimiz سوخرا تا رکه تشه شو اینا düz nişan دو رقم 4 5 2 4 5 2 4 5 2 ya 2 3 4 5 6 7 8 9 10 اکل میرالی 500 پافتی درجه چند روشی 200 روشی خیلی او بشیم یکنیم 2000 بیکش راستش پرانو رقمی 4 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 2 اکل فخردین 22 şey parango bu رقمی 2 مونده کارتوینا اکل فخردین اوشو 4 2000 benim رقمی 3 o şava şey bacha o şu çava gülada o ta kadar kapon kapona şey parango ta kadar akay bilanco pul doma akay bilanco pul doma beni davsi ay paxto gabres pay paxto bu şekilde akay taş mekan şey bacha زنده باشی شده زنده باشی هر جا که سفر دارم şey palango رقم میدوزه رقم میسمه اکر فاخرین şey بچه oş çava o şakıt çava میگیم o şakıt çava ama karsak میزنه هفتا گاب نیست اکای حسودی şey palango bana 300 روبل گشت اونا اکای میرالی از 300 پارسال 200 روبل گشت اونا اکای فاخرین 2800 2400 دیگه اونا ای 4400 دیگه اونا میری اکای ارمات و 1000 تا کجا راکت کردیم 1000 تا راکت کردن şey بچه اونا تا انا 700 روبل دیگه اکای بیلاین 100 مینوس بدی اکای سیز انا 500 600 پافتی 500 میشه میون تا کردن 400 روبل دیگه اکای بابا جون 100 روبل دیگه ها تو da بوری ما وارد بودیم برا بالا کجا نبودی دا برای سو نکردم کجا 700 و 600 مون بریم یا بردم وارد 200 روبل درو اومد تمام کردم دام وارد 200 روبل یا بود دوم 1500 کو اونجا دا وارد 200 روبل درو اومد انا
تمام. ای 600 گفتم که اکا حسینی جان زوده چه خطا فهمیدن 600 یا من خطا گفتم 600 اکا جان 300 نه من شیپالنگو رقم 3 رقم 3 شیپالنگو 12 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 او 30 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 خب که خیلی 20 رقم 2 رقم 2 او قابلسون شیپالنگو برو رقم 5 اوشی چا شیپالنگ میره رقم 6 3000 پارتو اوش اکا فقدی برای 3000 شد جاکت همیشه بچه‌ها میریم دارشیم تمام اکا فقدی 3000 تاکتا میشه بچه‌ها های پول دراف دراف 3000 اکا اکای 3000 دراف شد بچه‌ها میریم دارشیم اوشتون شاشره نه اوشتون شوا گلا دا اوتا کنه شفا سا کنه میشه پرامو دارشیم رقمی تا از رقم 6 میشه نه این او میگیم اوشتون شوا شیپالنگو گپ تمام هویگو از دیگه گپ خار میکنیم شیپالنگو گپ تمام میگه کو اکای حسینی 500 روبل دیگه نمونه که جون ما اکای میرالی کارتا 700 روبل دیگه نمونه اکای فخری 3000 تا 1400 نمونه که میونه 1200 روبل دیگه کارتا میدونم اکای ارماک انا 600 روبل دیگه نمونه اکای بیلانجون 300 روبل دیگه نمونه که جون اکای بابو او میشیم اکای بیلانجون او دفعه با 100 دهه درو بالا درو مینوس بدی بالا می و مینوس کردیم که جون میریم رقم 6 22 رقم 7 اکا 22 رقم 1 10 رقم 2 10 رقم 3 گلا داوت رقم 11 آنها تو توانه دوستان رو گم نکنه او وارای جزید کردی 3 تا 10 نارد بینو اکا رقم 5 خوک نه شیپالنگو بور اکای رقم 3 اکای ایواجه اوش چامه رقم 4 رقم 5 رقم 4 رقم 5 میریم همه تون بود ولی پیش روی میریم دارشیم چه زنده باشه شیپالنگو زنده باشه این نار تومینو همه تون اوش شاشره نه همه تون اوش شوا تا توانه دوستان رو گم نکنه شیپالنگو دوستان مهربان رو گم نکنه در جهان بدوش بودن مشکل آسان کن کسان رو گم نکنه رقم 4 زن رقم 5 میره شیپالنگو وایدا وایدا میریم هفت گابل سکه بابا جون اکای حسودین 400 دیگه نمیشه بچه اکای میرالی 600 دیگه نمونه اکای فخرین 1000 od میمونه کارتش ندادم میریم اکای ایما کارتا 600 1000 دیگه نمونه میریم 1100 دیگه اکای 1100 دیگه اکای بیلاین 200 دیگه نمونه اکای بابا جون اکای تاین میشه بچه اکای بابا پول شما اوش نمونه میره شیپالنگو رقمی انا 5 رقم 5 رقم 5 20 رقم 6 اکای بابا جون پول دو باشه بچه اوش دیم رقم 6 20 رقم 7 اکای بابا جون دارم اینجا اکای بابا جون رقم 7 22 اکای ایشون جون اوچات ما دکیجو بودی شیپالنگ رقم 1 12 میسان اوچات بشه بچه رقم 2 10 رقم 3
20 رقم 4 11 شپرنگا بو رقم 7 او شامگه میرم رقم 1 اکای ایشوجو دایا حق بیادم اسم میوری اکای ما ایدا او شوا میرسه بکنم جمعه شاشه باشه جمعه شوا او شاشه اکای 5 یوها هفت چه 5 شپرنگو نه نمیشه که میتونه اکل جو هفت تو بله جو هفت زاد میره داشتی ای اکل 5 نمیشه اوش 5 هم تو با 15 چی گفت چه خطا نگفت چی میری رقم 7 زد رقم 1 میره شپرنگو میریم اوه افگیتم اکل میلیون 300 بیلگرد میمونه اکل میرالی شیباچه 600 شده 500 دیگه میمونه اکل فخردینجون 800 بیلگرد میمونه اکل ارمان 1000 او od میمونه اکل بیلاین 100 بیلگرد میمونه اکل وجوش 500 بیلگرد میمونه میره شپرنگو رقم 1 رقم 1 11 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 شپرنگو که باشین خود تیخنه شهر نه 10 بود شپرنگو بو رقم 3 او شواکه میره با 20 میلیون پیون باشکاست میره من اکی شپرنگو ای رقم شو شهر نه من با شما روحان جسمان همه طرفا میفهمیم ننگ برداره کانال اینده ننگ برداره کانال زنده باشین میری دارشی او میگه شپرنگو او میگیم کاس بزنه اوشا اما گرد تمام همین کاس بزنه اوشا شده کاس بزنه اوشا تا توانه دوستان را گم نکنه دوستانی مهربان را گم نکنه ای در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کسان را گم نکن ای دوست بر پدر غلط دیگه بریم اکل حسنیجون 200 دیگه نمونه اکل میرالی انا 400 دیگه نمونه اکل فخری کارتاز 1200 دیگه نمونه اکل ارماد 900 دیگه نمونه اکل بیلین او اکل بوجون 400 دیگه نمونه شد جویچون کارتا جویچون کارتا جویچون کارتا اکل فایزی نم نفهمیدم تا نم جو کارتا برای جویدون بره ها رقم 4 20 کارتا برای جویدون باشه پنگو رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 شپرنگو بو رقم 7 اکل او شانگه میره رقم 1 ای نارد میشه شپرنگو نار تومینم همه کتاک شما شیرین همه کتاک شما دین گلا دا او تا کنید خود کنه ساعت کنید شما میریم دار شپرنگو میریم دارشی تا توانه دوستان را گم نکنه دوستانی مهربان را گم نکنه در جهان به دوست بودن مشکل است شپرنگو مشکل آسان کسان را میریم شیرین رقمی 7 زد رقم 1 میریم شپرنگو مایدان میره همه کاسک میزنیم لب دریا و بیرم میگیم میریم شیرین اکل حسنیدین شپرنگ انا 100 روبل دیگه نمونه اکل میرالی 300 روبل دیگه نمونه اکل فخردین 1000 od میمونه اکل ارماد انا 700 روبل دیگه نمونه اکل بیلاین فخری اکل با وجود شه بچه من تو در اکام صدقه که باشین 900 روبل دیگه
Akay bilen şey falan pastörü bırakıyor. Pastör. Bale akay majo 800 numara. Akay bilen jo akita mekeşe bacha. Nüsa duşa kahta mekeşe 800. Mere akay bilen. Raketa mekeşe şey falan go devam edelim bu zira. Akko amir خودم mekeşe şey bacho. میاد ده تا پریز میکنم تمام şey پلنگو تمام akay joxa من جو akajonu şey پلنگو uze şonşi şey پلنگو تو akay partiya nesi burada meş hamam da karta zaten badi şon da hamam tomeş şey پلنگو akajonu da همین پری da همین tane پنج پری şey bacho şoma yoxi 5 dakika میخوریم ابران میون şey پلنگو خدا نگاه مونتون 10 میون پام 10 میون da toral mekanana kadar خدا نگاه مونتون au mege meri
همه قصه خشان شه پلنگو او شعر اینا همه قصه خشانی زنده و سلامت و سربلند باشین من شعر اینا همه قصه خشان رخ جانو او میگیم شه پلنگو اکای حسنیدین اکای میرالی اکای فخردین اکای ارمات اکای بلاین اکای بوجه میشه او براد من رخم میگیری اکای خایسی بگیم تا خود اوچ در خطاجی رخم خوریش هم خایسی بریم کافون او اکای میرالی اومده بریم اکای حسنی هم میده اکای حسنی اکای میرالی هم میده اکای فخردین هم میده شیرخان او هم میده داد اکای ارمات خالد توغری هم خیلی برام اکای بلاین اوش دگای اکای بلاین اکای کلام شش پلنگو اکای بلاین نبینم بوجه با داوتی یک میشه پلنگو یک منتگ میست شیرنا میگه الف کی پول پروژه شه پلنگو او اکای ارمات همین داده زنده باشه اکای بلاین نسای خواهی کنشمه چیکار میشه شه پلنگو یا کنه اش مثلا شدم لگام میتونی نگه گاو نیست خجوز میسیم خلوش میگیره بالاش میکشه پلنگو یک میسیم شه پلنگو ما که زمان زدیم کچی میگه میریم شه پلنگو کنم بریم آخر رقم حافظه کی بود او اکه بوز دارم رقم یک 20 رقم 2 او میگیم خوک خنو 10 رقم 3 21 شه پلنگو رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 شه پلنگو بول رقم کشید خود داستان کور میکنه دیگه خوشلوی 20 21 11 میگیریم شه پلنگو 300 روبلی براش شروع دار هم خسخ شما دیم میره شه پلنگو این نه شما شروع دار اکو براش برام داریم رفتیم اکای میرالی رقم 5 درو واردای بریم دال شه پلنگو اکو براش سپ دو پاس واردا گاوله صفا کی بود اکای بابا جون شه پلنگ دکی جا اکای بابا جون میره شروع دار اکای بابا دیتی براد جدا بودم رقم نمونی همون اکای بخد داره دواره بگیرمود اکای بخد داره دواره بگیرمود اکای بابا بوزی سرش نمیشه بچه والاش اگر رقم هم دور دسته صدر بلا هفته اخیر قبل است شه پلنگو رقم 5 7 هم دور ما اکای بابا رقم 7 چند سون پارتون اکای بخا 300 هم دوری رقم درا 300 اکای بخا 300 رو بود شه پلنگو 3 و 4 برای دیگه 3 نشون رقم 4 میریم رقم دو اکای بخا دورم تا 300 روبلی دا او رکت هم اکای بخا جون 300 روبل اکای بخا رقم 2 میریم یک شش خولیمون اکای بخا در این نمرو زبربان کریس که رکت هم میشه بچه بوزه بکشویم رقم خود هم میخونه میره شه پلنگو
ای ناتون بینیم همه کسا شده شوی پلنگو رقم یک رقم 6 مدوار خولی است رقم یک رقم 6 دوباره خولی و شوی پلنگو میریم برای 300 بود رقم یک رقم 6 خولی مونده سر میریم او میگیم پلنگو هم مقصد شده رقم یک رقم 6 خوله شده نه رقم یک رقم 6 مون خوله میره شوی پلنگو هیچ کاری است خیلی میریم سه نشون داره چون میره شوی پلنگو 4 6 2 3 1 2 3 4 5 6 1200 روبل بکشه شوی پلنگو میریم اکر بابا جون اکر میرالی رقمی 7 جوش نکرد او میشی اکر بابا 600 دیگه نمونه اکر بخا اکر بخا امجد اکر بخا اکر بخا اومد اکر پرود اومد کس مثل 1200 روبل او شاشه پلنگو اکر ایش مثل رقم خولی میتونید اکر ایشون هست یک نومه رقم 6 خولی هست بریم رقم 4 رقم 7 اکر بابا جون اکر بخا پرود اومد رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 رقم 2 20 3 21 شوی پلنگو بور رقم 3 او شوا میرین داشی اکا جو خجون میسیم خود یک میدو خود اوشتاده سکا خجون سال رو دارست ما دور خجون پیش خود ادام بشه باشه همون ادامو هستن همینجا میریم همون اکای با خجون ما گفتم چی بیام بوزه نکشش پافتور او اکای بیرای بگیرش اکای بیلای هفت پافتور رکت همه که اکای بیلای جون پافتور باشه میریم اگرنی دارش ما زنگ زنده بارجون توی بوزه میکشی دیگه بریم شوی پلنگو او شوا اوچات همه خونم اکای ایشن اکای جوخ اکای نو فایزالی میریم اوچاتو اکای ایشن اکای جوخ اکای فایزالی اکای با خجون حوز هم رقمو خوله داو چبره اسم بازی کنه دارشی هفت خطی اکای بوجون هفت خطی ای بو پاپ اکای میرالی بلا اکای حسودی جون او اکای میرالی دیسا دیگر اکای فایزلین 2000 دیگر نمونه 1000 داشتی میریم اکای ارمات 800 داشتی شبکه 700 رو دیگر نمونه اکای بیلاین اکای جون اکتا اکای بابا جون 500 رو دیگر نمونه اکای ایشون اکای بعد دو دام خطی شبکه بعد دو دام او کشوی با پیش کشونیون با پیش خو کشونیون اکای با خجون میرسیم شبکه اکای خوش میتوتا دو اکای فخردین 1000 داشتی شبکه کارتا زد 1200 2200 بشید دو کارتا دو 2000 مونگه یعنی اکای بیلاین اجدا میکنیم اکای بابا سلام علیکم خوشم اکای جون شوی پلنگو اوچات همه خونو التماس هیچ جونا رو میخوام اوچات همه شوی پلنگو یکم آدم اکای ایشون دیم آدم اکای جوخا سوم آدم اکای یعنی نومشای این نومشای اکای فراموش فایزی نه فایزی سونم بچه بخیر جوی اکای فایزی بعد سوم آدم اکای بخار ابا میخوام بریم اکای بابا بریم اکای بیلاین که جوشید اکای بیلاین اکای بیلاین که جوشید اکای بیلاین اجداد کنیم شوی پلنگو کی با الف پول پافشگار یا فارسگو شوی پلنگو میگیم با الف کی پول پافشگار اکای جو خوز بیر رقم خودش ما چیکش میاد اکای جو خجون اکای جو خجون میرسیم
ولی یکی ساعتی جو خجون صبر میکنیم. یکی جو خد آویش نمیشه. تا بعد یکی یک ادام خیلی کجون. ما boş پلنگو روحان جسمان همه طرفا میکرد هم افتامتا. یکی بیلاین همینجا یکی بیلاین. جوش یکی بیلاین. یکی بیلاین. زانو. یکی بیلاین با علی پارتوفتی سامگو. کجون خود دسات پارتوفتی میمونه تا کجون دسات دیگه دو دفعه سات موندگی ها میریم. دسات دیگه یکی بیلاین دسات دوری رقمی چو. 12 شی پلنگو. رقم 5 20 رقم 6 22 رقم 7 رقم 7 10 رقم 1 او 31 رقم 2 10 رقم 3 شی پلنگو خود که کنه چرا نه بو رقم 1 اکای حسینی او شامگه امی اخیر او بو زد نار بین اکجون میری دارشی رقم 2 شی پلنگو اوش تو شاشره نه اوش او میگه میری دارشی اوشا اکای باقا پول دومدگی اکجون چند توری که یا بگم بریم نگیم که چند توری کردیم نو فامیلو تو نگه پروس سوما بگیم چند توری تموم ببین اوشا اکای احمد همین داره همه کسات شما نشری نه زنده باشه پلنگو زنده باشه تاونه دوستان رو مکنید بریم اکای حسینی 500 دیگه اونا اکای میرالی 100 روبل دیگه اونا اکای فخردین 1800 روبل دیگه اونا اکای ارما 600 روبل دیگه اونا اکای بیلان 100 روبل دیگه اونا اکای بوجون 400 روبل دیگه اونا بریم شه پلنگو رقمی اکای باخا پول دومدگی دا اوچ شد نسگم تقریبا باید دو دام خطیشه باشه میرسیم بوزی میکنیم رقم 2 22 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 شی پلنگو او خوکی کنه رقم 1 شی پلنگو 22 22 22 شرکه ها شیره نر مدروی شی پلنگو همه طرفا وارا 300 روبل جنگیم بریم اکای میلالی رقم 5 درو وارداش بریم هفت پاس بریم شی پلنگو وارا شد رقم 1 رقم 2 نشون دو رقم 3 بریم اکای میرالی رقم 5 اکای فخری رقم 3 5 3 بریم دارشی 6 پاس 7 گیر اکای بخر رقم 7 بریم دارشی 6 4 خولی شی پلنگو اکای برنا فرادورو نیست امکاس اکای ایشن اکای ایش رقم 6 بریم دارشی اکای بوجون چورا گیر گفتای چور شی پلنگو 1800 ویگل اکای ایشنجا راکت هم میکنی شی بچا اکای ایشنجا راکت هم میکنی بریم دارشی کازو میزنه 1800 روبل اوش شما شی پلنگو اوش شما گام نیست اکای میرالی نزد پاس گام نیست چون خیلی بروارده اگه هم بروارده نمازه اکای میرالی نومید نمیشن شی پلنگو نومید شیطان است بریم دو نشون دو رقم 3 شی پلنگو 1800 روبل اوش شما کدومی میزنم بریم اکای میرالی او اوش دیم اکای فخردین 1800 شکرون 1500 دیگه نمونا بریم رقم 7 اکای بخا 700 روبل دیگه نمونا اکای بخا کردیم کدومی نگه اکای بخا 700 روبل دیگه نمونا بریم دارشی اکای ایشن پول دومد او اوش دیم اکای بوجون 100 روبل دیگه نمونا او اکای دیم خوش آمد اکای دیمیتری شی فلان نارو دیگه کجا جو هتل اوچا دو بودی
میره شروع نه اکا ایش پول دوما رقمی سه میکشون کدوم از او شوشا شپانانگو 1800 روبل رقمی سه او سه تا موی خفا و 10 تا پارسل روشا رقمی 4 11 رقمی 5 20 نه چابونه است تکردیم جون رقمی 6 11 رقمی ها که بفویدار 20 نه سه کلمه برو خیلی جون 20 رقمی 2 خاکی کنه شیپالانگو بو رقمی 3 او شواکه فخرینا میرم رقمی 4 او شیپالان اکه فخرین مو بوتو شیپالان می فخرین گپ تمام هویو اکه میرالی پاس کرد اکه ایشن همینجا اکه ایشن نه شیپالانگو هول اوچا خطیار او فاکتور گپ نیست اکه جو خدون هول دختن کو اکه من تو خفا میشه شیپالانگو اکه جو اوچا تمام فجازی کنه او اکه ایشن اکه 5 میگیری یک اکه جو خمی میبرو کارتا زاد بعد چیکار میکنی اکه ایشن جو خا نمیشه خاطر برو اکه ایشن اکه 5 میگیری اوکی رقم 5 اکه جو حرکت میکنه جو اکه ایشون اکه ایش رقم 5 اکه حرکت میکنه ایش کوتی اکه جو خدا کلیم بگیری کارتا نزنا چیکار میکنی با تو پاس نمیگیری سراونو شو با همه میشه که بزن آخی خیمو خای میشین اکه جونو اوچا اکه جو خیا اکه فایزی ختی اکه بخا اکه بابو بره شیپالانگو بریم اکادونو من نمیفهمم چیزا جزایی کنه شیپالانگو نمیفهمم همین من میفهمم با پراویلا براندا اکای حسین جون 400 رو میگن اونا اکای میرالی پاس کرد داداش اکای ایشن اکای ایش شوچه رقم 5 اکای تا اکای فخری اکیم 1000 دوش میشه 3300 میونه 3100 رو دیگه روینا 1800 تا 1500 آره 3100 دیگه اونا اکای ارماد 500 رو دیگه اونا اکای بیلاین او میشیم اکای با وجود او میشیم ای بچه او یک 500 یک من بهتون زمین رقمو خالی میشه یک گله رقم خالی میشه اکای ایشون 400 رو دیگه اکای پول دوماد میریم اکای دیمیتری پول گذاشت اکای دا 8 درصد بعد همین دو آدم خودش بالا میریم او تست خودش است رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 شش کی بود رقم 1 22 او رقم 2 10 رقم 3 خوکی خنک 22 22 اکوی برادرو مرحمت 300 روی برات اکوی برادرو شده گاب نیست اکا پول دومالگی اکا پول دومالگی میریم من نمیشه مکانو کی برام دروه من نمیشه یه مول براق میگیریم میریم میره شیپالانگو تموم 7 پاس کرد که بخام دونشا شیپالانگو وارش رقمی انا 5 رقم ایش رقم 6 رقم 1 میریم اکای بخار رقمی 7 میریم اکای فخری 2 3 براق گفتای میریم 4 براق سگن اکای فخری 2 3 اکای ارماد اکای ارماد رقمی 4 رقم 5 اکای دیما در رقم 5 میتون 5 اکی بود اکای ایش پاس کرد اکای دیما میتون اکای ایش پاس میکنه رقم تا دوارا نکن اکای دیما میتون بوزه میکنه تمام اکای عثمان جان خوندم تفسیر تا گام نیست اکای داوود شمیرسه بعد اکای دیما خیلی شه بچا میریم او میگن شروع نه او میگین زنده باشه شیپالانگو زنده باشه همه تخت شما ده شروع نه همه تخت شما ده میریم دارچی شیپالانگو گازاواد میکنیم او توانه دوستان را گم کنه شیپالانگو میریم کس میزن او شوا
شیرپلنگو پای یا که همون روز شد من یا که همون روز بریم آخه اکه عثمان جان شه بچه دایج بیز تو برای بابا چخ من نواتونم میخونم نسینو خاکا جونو نسین میری اکه دیمیت رقم 5 اختا کجون اکه دیم رقم 5 اختا میری اکه بخا 700 و 400 دیگه اونا میری خی بخا اکه فخری 2 3 1100 2500 دیگه اونا اکه ارمات 200 روبل دیگه اونا اکه دیمیتری 600 پاس 300 روبل دیگه اونا همه تو برد بوری شیرپلنگو میرم رقمی 7 میکفونم اکه دیمیتری رقم 5 اختا شه بچه رقمی 7 10 رقم 1 20 رقم 2 11 شیرپلنگو رقم 3 او خاکی کنه 20 هم باید نیستن رقم 4 22 اوجه بد شد رقم 5 20 رقم 6 او 23 اوش شوا میگیم اوش شوا که بیلاینه رقم خیلی زمانه بود 23 زد میریم میون پیونی 4 شکست میون پیونی 4 شکست میریم درشی همه کسا شوی شیرپلنگو همه کسا شما دین اکه بیلاینه گو خیلان سنده دیده که آخیران سنده دیلش تو زن میریم درشی نرد کنیم شیرپلنگو رقم 16 رقم 7 میریم او میگیم زنده باشین شیرپلنگو زنده باشین گلد او تا کردیم که فوتوفون سر کنیم میریم اکه اوسیدین شیبچه 300 روبل دیگه اونا اکه ایش 300 روبل دیگه اونا اکه فخری 2300 دیگه اونا اکه ارماد 100 روبل دیگه اونا اکه بیلاین 1700 روبل دیگه اونا اکه بابا جون رقم 6 همینجا رقم 7 همینجایی نباشد اکه جوخه میتون اکه بابا جون 7 پاس وتای سبجی خلاصه میسین اکه بابا جون شه بچه نمیشه کنون بخدا ادمنستراتور در کامنتر اشتگاه شه فلان فوقوتی گفتی حالش کردیم چه که وجود نمیشه بریم اکه اسپاکی شما دی رقم 7 اکه جوخه میتون شه پلنگو اکه بابا جون بخدا شیرک شما میشه برات یک مرتبه اکه بابا جون بخدا کامنتر تا خونده تو خودم اشتگاه چخاله بتون تا در پیش من بو بریم اکه حسودی رقم 1 اکه دو 300 دیگه اوندگی میرین دالشی اکه ایشن رقم 5 300 دیگه اوندگی میریم اکه فخردین 2 3 انا اکه 2300 دیگه اوندگی اکه بابا جون شه باشه میدونه که کدوم وقت شما خو میگم میریم اکه ارماد رقم 4 100 دیگه اوندگی میریم اکه بیلاین رقم 6 اکه 1700 دیگه نمونه میریم دالش اکه بونید اکه جو رقم 7 رقم خورش ها بگیر گاب نیست اکه اسپاکی خوش اومدی اکه بابا جون خو من نگفتم تو کلینت همتون کلینت شه بچو اکه جو خو رقم 7 اکه او میشی میریم دالشی گاب اکه بابا جون بدون که لبول برش دیگه خوب شگی تازه چمی جگم چه هست کی نمیگه میشه پنگو اکه جون رقم 7 میریم رقم 7 میریم اکه جو خو رقم 7 اختای میریم اکه اسپاکی داو شبرس میشه شه بچا رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 اکه میلالی پافتور میکنه رقم پاموز رقم زندگی رفتگی میشه بچا 5 بودن خود اکه ایشون کنی رقم 3 20 باز میریم رقم جون رقم 4 11 باز اوشتا میخون شه بچا رقم 5 30 رقم 6 ای نار توم میدون خوک خنو
شیپالانگو گپ تمام رقم 5 به 3 زد میریم رقم 7 اوچیاتا شیپالانگو اکا جو خدودم اکا فایسی اکا بخیا اکا بوبویا وقتی اکا جو میریم اکا جو خپافتوری هفت پاس گپ نیست اکا فایسی همینجا در اکا فایسی او میگه میریم اکا فایسی همینجا در اکا جو این اکا می صدربولی دوران این اکا می صدربولی دوران اکا یوسف جو میسه بچه تموم اکا فایسی رقم 7 میتون تا گپ نیست بخش هم گران شد 5000 رقم 6 میریم اکا یوسف اکا اسپاکی ایو پولا پافگان صدربولم یا خودی میروان بزنم نزنم میبرن اوچیاتا دو دان سه دان پاس کنه شیپالانگو میریم اکای فارسی رقم 7 فایخت دکا جون میریم اکای فارسی رقم 7 اوکا جون اوچتا اکای بخیر یک ادامای اکای عثمانای اکای اسپاکیا با اکای یوسف جون خیشه بچا اکای یوسف جون اوچتا اومد اون گفت بود اومد بود دیگه من نور تا نرفت که زنگ بزنم بخد یا بود واتساپ نویس بریم اکای عثمان جون اوچتا شیپالانگو میریم اکای حسین دوستا دیگر نمونه اکای ایشون 800 دیگر نمونه اکای فخردین 2100 دیگر نمونه اکای ارماد او میشه اکای بیلاین 1600 دیگر نمونه اکای فایسید او میشه اوچتما تا اکای دیماجو خود هم بعد اکای خطی با اکای عثمان اچه بچه مثلا فراموش کنم مخدوم میریم رقم 6 اکای دیماجو هم جنبه رقم توزیک میدونید کی چند خود هم بتون با اکای اسمان رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 نه 5 اتنه رقم میراجو صاحب رقم 3 11 رقم 4 او 30 نارد بینو رقم 5 22 شیپالانگو بو رقم 4 او شامگه میریم رقم میریم ما پول کنیم کوبین که رقم اومد یا نه میره شیپالانگو میره سن شیرون روز رقمو خولی میشم به جنگی رقمو او رقم میرالی پول دوماگه شی بچا میریم شیپالانگ پول دوماگه می جنگی مودین رقمو خولی میشه اکای فایسی پافتوری میریم اکای فایسی پافتوری هم اکساق شما شیپالانگو هم اکساق شما دیم 5 دکه ایشن جامعه دکه سرما خوری شما کشه بچه خوری شما میریم 5 دکه ایشن دگیم شما بچه میریم iki بچه پارتوختی 14 دکه پرم میریم میریم اکای حسودین جون 100 دیگر نمونه اکای ایشن 700 رو دیگر نمونه اکای فخردین 1900 دیگر نمونه اکای ارماد کارتا 500 دیگر نمونه اکای بیلاین 1500 دیگر نمونه اکای فیسی پافتوری اکای پول دوم 600 دیگر نمونه تشیر بچه 1002 نستای اکای فیسی همینجا اکای فایسی همینجا دایی نزد خاموش دیگه چی نیست اکای دیم همینجا دایی اکای دیم همینجا دایی ای هول دیم بس ای هول بس شیپالانگو اکای بخای با اکای دیمای اکای بخا همینجا دایی اکای بخا با اکای دیمای این ای ما داریم نرسگی و ادامه خاطر تکمیلیم یا مخ او اکای بخا رقم 7 خط بازی میکنی اکادون لایک بزن همون 14 خدا میم اکای بخا رقم 7 خط بازی هو اکای بخا رقم 7 بگید بتون تا ولی اکای بخا رقم 7 1900 دیگر نمونه بچا ببین دارشی اکای سرواجون حوز اوشیرت هم میخونم اکا یا بولگار چند سو مونده اکای ایشنجون 700 روبل دیگر اول اکای دیمای میشوا اکای آسی میشوا اکای عثمان اخی با اکای اسپاکی اکای یوسف اکای میرالی خیشه بچا میره شیپالانگو همه سوکتو کدومون او همه تون دا بود بوری میره شیپالانگو رقم 5 20 اکای بخر رقم ها فایخته شه بچا 900 دیگر نمونه رقم 6 میریم 20 رقم ها
22 رقم 1 22 رقم 2 10 رقم 3 او میلیون شکسته 3 تولد او شوا رقم 4 خاکی خنه شیرپلنگو بو رقم 3 با 3 تا موهی کپک زد نر تومی شیرپلنگو من رقم 4 زنده باشه شیرپلنگو زنده باشه بله او میگه زنده باشه شیرپلنگو زنده باشه او شاباری آتاجونو میسه رقم 3 خودش نیست شیرپلنگو رقمو خالی میشم میره شیرپلنگو خودش هم میدونیم نه اکای میلالی جون شه بچا تو برو مادر موکل گیفتن شه بچا بریم اکای میلالی حوز رقمش شه بچا همین رقم میشه ما فیلم میسیم با حاضر بودی کردن میگه اکای حسینی جون یا ما که حسینی جون شا میری اکای حسینی جون 300 روبل دیگه اونا کار 300 پاک گفتی اکای ایش 600 روبل دیگه اونا اکای فخردین کارتا 1900 2300 دیگه اونا میری اکای ایما اومد اکای ایما 400 دیگه اونا اکای بیلاین 1400 دیگه اونا اکای بخا 800 روبل دیگه اونا اکای عثمان جون شه بچا زمین رقم خورم یا رقم خوریش تا او شد نو اکای جون حوز خوریش ها اکای دیمای بخت اکای ما گفتم کو همینجا باشین کدوم میسیم افروز کام پیش کردن شیر پلنگو گپ تمام رقم 4 میشه نه رقم 4 11 نار تو میشه پلنگو رقم 5 20 انا گل باز و باز رقم 6 11 20 بخشش رقم 7 او 21 بعد نیست رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 اینو میگیریم شیر پلنگو بالاش 300 روبلی اکوی برادرو مرحمت 300 روبلی برام درویم سویبو رقمو بیلند اکای بیلند را درو واردا گاب نیست میریم اکای بیلند دخش دواره یا شاش هم گفت کنم شیر پلنگو بالاش رقمی 7 رقمی 6 اکای بیلند رقمی 6 درو واردا میریم اکای فخری رقمی 3 درو واردا میریم elma çora pasta akay mirali rakam çora dro varday meri akay dim rakam 5 dro varday 5 ka akay asian pas mek akay asian meri akay dim da metim akay dim rakam 5 akhidu rakam ya kholim o şey palango davara rakam ya kholim o 300 ruble da rakam ya kholim o neyse yago kazara budu 300 ruble şey palango haf nişon da rakam ya meşe rena شیر پلنگو رقم 1 دواره 300 روبل خولی مون ای نه تو میره شیر پلنگو بره شیر نه رقم 1 دواره 300 روبل خولی مون باید چیکاری بشه اکای ایش بس اکای ایش 5 شگیر سای اکای دین سوی بشه رقم 5 شگیر سای رقم 1 کبوتمود اکای دین را سوی بشه رقم 5 میگیره تمام رقم 1 اکای دین میریم دارشی رقم 1 اکای دین 1800 روبل او شیر پلنگو اکای ایش سوی بشه اومد گرفتای میره شیر نه رقم 1 کدو میدن 1800 روبل او شوا او میگه شیر پلنگو او میگیم شیر نه افراد کم پیش میکنیم افراد کم پیش میکنیم میریم اکای بیلاین 1100 دیگه میمونه که جون اکای فخردین 2000 او میمونه اکای میرالی 100 روبل دیگه میمونه اکای دین رقم 1 او میشیم اکای ایش رقم 5 شیر بچا اکای جون ما 300 روبل دیگه میمونه بریم همه تو بود بوری موفقیت زیافو خدمت میزنه 1800 روبل اوش شما میرم رقمی 1 رقم 1 با فکر من هوی خود رفت 10 نگفت رقم 2 یا پرواز کرد 10
رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 پرواز کرد رقم 6 12 پرواز کرد رقم 7 20 شیپالنگو بول رقم 4 رقم میراله او شامل 1800 روبل میریم رقم 5 رقم میراله او شاشه بچا میریم دالشی نارد بیم بچا زنده و شیپالنگو میریم دالشی همه کتاب شده میریم نمیستیم چور پختور گاب نیست چور دا بودی پراسه پختوره میریم ولی تو قطع برای خولی بود میریم دالشی کشایی میریم اکای میرالی 1800 دور اکا اکای حسیدین 200 دیگر نمونه اکای ایشن 200 روبل دیگر نمونه اکای فخردین 1900 دیگر نمونه اکای ارماد 300 روبل دیگر نمونه اکای بیلاین 1000 نمونه اکای بخا 800 و 700 روبل دیگر نمونه اکای بخا رقمی هم 700 روبل دیگر نمونه گذاشت اکای دین 400 گذاشت 400 روبل دوری شه بچا 400 روبل دوری میریم وارش بود میدونم طرفه 5 10 ای واره 1800 و 100 خاطر 1900 ما واره دستم که رقم 6 20 واره 1800 شه بچا خاطر 100 1900 میشه رقم 7 22 رقم 1 11 رقم 2 10 رقم 3 11 رقم 4 21 شیپالنگو بو رقم 7 یا اوش چاواکای بخا 7 همه زدن بوار نمیکنند ها میریم رقم 1 ای نه تون بینو همه تون بول دوری اکای سومون کیلو پاپیش اکای سومون چون شه بچا میریم دارشی اکای بخا همه اکای بخا او میگم اکای بخا شیپالنگ همه اکای بخا همه کسا خون سروی نه شیپالنگو همه کسا شما دی شیپالنگو تماشا پابرات کی یک راکی او نار بینو اکای بخا افیرا کم پیش کن ای اکای بخا بولمه سنداری بده او میگیم او شاماله شیپالنگو تماشا بینو یا لایکی زنه تو شیپالنگو من بلوگ لایک میریم اکای حسینیون 100 روبل دیگر نمونه اکای ایشن 100 روبل دیگر نمونه اکای فخردین 1700 روبل دیگر نمونه اکای ارماد انا 200 روبل دیگر نمونه اکای هفت اوشا کماز نزنی اکای بیلاین 1002 شکل ما نمونه تا 200 روبل دیگر اکای بخا 700 و 1000 انا 200 دیگر نمونه اوشا بریم رقم 1 رقم 1 شیپالنگو 10 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 ای او 31 ای نارد بینم اکا رقم 4 خود کی خنک 10 رقم 5 شیپالنگو 22 رقم 6 21 یک پیش گیرم برام میشدم رقم 7 نداده که 20 شیپالنگو بول رقم 3 او شامگه میرم رقم 4 ای نار کومینم هم کسا شده شیپالنگو افیرا کانکا پیش قدم میگیریم افیرا کانکا پیش قدم میگیریم میریم و دالشی oş bolsun var şefalango bolsun oş bolsun şefalango میریم دالشی زنده باشه شده نه زنده باشه همه کسا شما شیپالنگو همه کسا شما دین گلا دا او تا تا دین که فونا ساکن شیپالنگو رقم 14 استاد رقم 14 شده نه تو توانه دوستان رو تو مکنه میریم شیپالنگو اکای حسنیدین شیپالنگ او اومشیم اکای اشون او اومشیم اکای فخردین
карта дара кадонима ҳазор акай Фахриддинҷон 2100 дигар мемона акай Эрмат 100 рубл дигар мемона акай Билайн 900-800 рубл дигар мемона акай Баха 1300 од мемона мере шепаланго рақами 4 шукун она бадай шукун куни он набдай шукун рақами 4 11 акай Димитрий нафаҳмид рафтар рақами 5 шепаланг рақами 5 10 рақами 6 акай Билайн рақами 6 20 рақами 7 рақами 7 11 рақами 1 рақами 1 12 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 20 шепаланго 11 ҳама гирем 12 ҳама гирем инаме гирем инаме гирем инаме гирем шепаланго 300 рубли бара арлалаҳай мерем ма узбекия намедонам ваҳши шепаланг мерем ба каҷонои ма бара 4 пас медонем 4 ки мегира акаи Миралӣ рақами 4 гап нест гап тамом шепаланго бараш рақами 6 рақами мана 3 6 7 мерем акай Баха рақами 7 акай Миралӣ рақами 4 мерем дар шепаланго акай Эшин рақами 5 акай Билайн ҳамҷа акай Билайн акай Фахрӣ рақами 2 акай Димитрий рақами 1 як кушнида бара бале бале акаҷон просто мегӯям дар ҳамин ҷо ҳастем ки бозиро тамошо карда бошем дустуро шерт гап нест як ҳусниди бара як ҳусниди бара тамом гап нест як Исмаилков гап нест шепаланго як давараи соҳибиш гирифтай акай Димитриҷон дахили дох рақам нарасид шепаланг дахили дох рақам нарасид ҳамара соҳибош гирифт мерем ҳар бош дард мекунад акаҷон дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст дӯстам бар падарет наёлад дӯст он бошад ки гирад як карта дигаре бар дӯст мерем то тавони дӯстонро гум накун дӯстони меҳрубонро гум накун дар ҷаҳон бе дӯст будан мушкил аст дӯстам без падарет наёлад мега мерем шепаланго дар рақами 7 ош шава шерӯнар ош шава кунҷа 2 3 6 бирем Айтинков пул омада боша ака пул Айтинков пул омадага акаи Ҳусниддин рақами 1 700 рубли дигар мемона акай Фахриддин 1800 дигар мемона 2100 дошти акай Эшин акай Эшин 200 рубли дигар мемона акай Эшин пул домад акай рақами 4 акай Миралӣ 1900 об шидош акаҷон меша 1600 дигар мерем дарши акай Баха 1100 дошти 800 рубли дигар мемона мерем дарши мерем ҳама қисса шепаланго хуш омадед гила давод так канем кафон асар канем дӯст он бошад ки гирад дасти дӯст як карта бар худ гирад дигаре бар дӯст дӯстам бар падарет наёлад мерем шепаланго рақами 7 ҳамата бурд борӣ шепаланго рақами 7 7 кияй акаи Баха одам иқа ба тағдир мешинад ба якум бумадагиш 22 32 ау рақами 1 32 рақами 1 10 рақами 2 10 рақами 3 11 рақами 4 11
رقم 5 او خاکی کنه. رقم 6 او 22 کیف با پیش او میگه شیپالنگو بور رقم 7 او شمگه اکای بخره اکای بخره با پیش شیپالنگ با پیش میره دارشی گل دا بوله تراکتور گل دا بوله افهمان پا دارشی خورید همیشه آموزی اکای سازار گرم خیلی شهره دیمناگی بسیار درستمون فراموش میکنم گل دا بوله تریزه کسی کارتوی 300 روبله مبارک خرید 1800 تا اصلا گوشش بریزه او اندایی خرید شهره بده بو اکای حسیدی شه بچه 700 شهریدن 600 گرد اونا اکای ایش 100 روبل گرد اونا اکای فخردین 1600 گرد اونا اکای ارماد اکای اومشی اکای بیلان 700 روبل گرد اونا اکای بخا 800 شکجون اونا تا 2600 میشه میگم 2500 روبل دیگر 1800 پلس 800 2600 2500 اکای بخا اونا اکای سوارده اون جو خورده بریم رقمش 20 رقم 2 11 رقم 3 خاکی خنود بریم رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 رقم 7 میشه از خونه میشه شیپالنگو 21 اینا میگیریم اکو یا برای جونیم بوم جنجونی برای بریم اکو برای درو برای جنجونیم شیپالنگو برای 300 روبل کوخانی رقم خودش گاب نیست اگه سرماجو اوچا همیشه مون خونه میشه دوسته برای می جنبونی برای شیپالنگو برای رقم 6 رقم 7 نشون اگر 6 نشون اگر رقم 7 میریم اکای گاب واپسی موجنیا بریم اکای فخری دو سه درو واردن بریم یکم اکای اولویون چوران است اگر اکای اولویون داریم بریم اکای دیم رقم 5 گفت اگر سوی بشه اگر میتونیم تا اکای حسینی رقم 1 پافتورای اکای اولویون رقم 4 اختار کردیم اون زاین شاید رقم تکرار میشه بچا عادی باش تکرار شده زاین نکنین اکای حسینی اکای فخری تمام اکای میرالی اگر ندارد اکای دیم رقم 5 اکای ایشن پافتور اکای ایشن چور پاس کردیم میریم یک پاس میگه اکای میرالی رقم 1 میریم اکای ایشن اگر اکای دیم نویسه گشه بچو اکای دیم نویسیمش میریم اکای اسپاکی جان خوشم میشه بچا این سوق اونچت قریب اومده گشه پلان 5 اکای دیم نویسه گشه بچا 5 اکای دیم اجازه کردیم بریم وارش پلانگو اکای ایشن رقم شما گرفته اکای ایشن از سوی بشه رقم شما گرفته شه بچو بریم اکای ایشن شه بچا رقم میکنیم اکای ایشن رقم میکنیم او زنده باشه شیپالنگو زنده باشین گلد دا او تا کردن که خونه سار کردن شده نه من یک کنسون دارم نفهم که اسمکی بری نه من نیام خیلی دکه اسم بیا زنده باشه مخدا میون اجرا بکن هیچ سری سر خورش هم میشه شیپالنگو او چت یکم دکه اسمونا اکای دیمه اکای اسمونا اکای اسپاکیا اکای یوسفا ببینیم بله اکای کاریجو روز میگه همه در شاو روز در میرسه مسون دارم یا ساعت بولا داره که میره شیپالنگو رقمی 6 نشون داره رقمی 7 میریم اکای اسپاکیو یا ساعت بولا داره شه بچه بافین دوباره 400 روبل پارسگی بودی اونجا 100 روبل مونگه اکای اسپاکیو تو بازی کردی هیچ چی نداری تو برو مدیره ما اصل خونی بازی کردی سبدی کو او اکای اسپاکیو میری
اکه تبکن شپلنگو اکه فخردین شپلنگ دو سه اختر هزار او نمونا اکه اولیم اکه اولینجون اکه تبکن مخ اکه اولینجون اکه میر 1600 رو شبچه میمونه 1300 رو دیگر اکه سربر پول اومد اکه میرالی پول اکه ایشون 500 پار تو شبچه انا 300 رو دیگر میمونه اکه ایشون پول دومد اکه ایشون پول دومد اکه اولینجون کشوشی شوی پول گذاشت بله گذاشت شیر پلنگو شوگیدو پول برین اکه اولینجون 200 رو پافتای اکه اولین بالا 300 رو بوله اکه اولین بی اکه ایشون 200 رو پارتو برین اتبیو اکه osmonjon tbiyo şepalan اکه اولینجون همینجا ای صد خرز آخه اکه اولینجون آخه خیلی میشه اکه دوباره یکم خسته است خرز نمیتونه اکه اولینجون اکه میرالی رقم یک دادگیم تا اکه اولینجون خفنش دوباره قرض و پیش نمیشه که در بازی پراسورش دوباره بازی چیزی و پیش نمیتونه اکه اولینجون خفنش رقم پاس میتونه اکه در اکه دیمیتری میتونه اکه دیمیتری همینجا در اکه دیمیتری اکه جو خیلی میشه میگیری بوم پارس میگیری قرض خالی هم بچه‌ها پول دادگاه شپاچای خیلی دادگاه سه چی خیلی نوزو نمیشه شپمان او اکه دیمیتری رقم 4 بتون بود اکه دیم رقم اکه داوود چطور خوشه بچه میگه گفتی 5 گفت اکه دیم رقم 4 اخید میریم 100 روبل دیگه نمونه اکه بحر اینجا اخشان شه بچه من بیت بدا و اکه داوود چطور شه بچه میریم رقم هاف رقم هاف 21 رقم 1 دا اکه بحر اینجا مثل فرا بسومش رقم 2 22 رقم 3 12 رقم 4 خاکی خنک دا رقم 5 او اکه ایشن سی نرد بینمی رقم 6 11 شیپالنگو بور رقم 5 اکه ایشن جا اوشن چاو بیر رقم 6 ای نرد میشه نرد اکه جونو شیپالنگوی خیلی میشه رقم بگیر من پلا پارت میگه خرد اکه ساخته وارا بازی چیست نیایی من میپرا که هم پول پارت گیر با یک کتا پارت یاری مردکی نیست من در مقصد میشه در خدم مخبول نیست بگیم شیپالنگو بریم خاکی خنوی اوشان شیپالنگو بینه دارچی زنده باشه شده نار زنده باشه اکای دیمیتری 100 روبل دیگه داری خیلی شه بچه ها میرین دارچی چندمو چطور همه اکای رقم خودش اکای دیمیتری اکای اسمی خیلی اکای اسمان خیلی اسمان از رقم 6 می او اکای شینجا نرد بینو شیپالنگ نرد بینو زنده باشه شده نار هر جا که سفر داری همه خسته که بیزنه بری اکای اولینجا خود 200 روبل داره اکای داوود شبانه نیستم میریم اکای حسنیدی 500 روبل دیگه اونا اکای ایشون انا 200 روبل دیگه اکای ایشون 300 داشت اکای کارت زد اکای 2100 نشه میمونه 2000 او نه نرد بینو اکای فخردین 800 روبل دیگه اونا اکای ارمات پافتوری اکای ارمات پافتوری بریم اکای بیلاین 600 روبل دیگه اونا اکای بخا 2500 2400 دیگه اونا بریم چهار پافتو راکت هم که اکای ارماجو شه بچه راکت هم که موزه بدمونیم شه پلنگو بریم شروع راکت هم که شروع نه زنده باشه شه پلنگو زنده باشه هر جا که سفر داری قربان سرت گردم
Акай шониҷон хушонаше бача нардим. Акай шониҷон рақами хона ду макадум. Акай шони шейпалан да оча бинамис накадум. Мерим. Акай элма пул шумо садум дига шумна. Мерим дарси. Рақами 6. Ау! 32. О, акай мирали рақами 7. 21. Рақами 1. 11. Рақами 2. 10. 20. Рақами 3. 22. Анаҳа. Рақами 4. Анаҳа 10. Рақами 5. Хоки хинук шейпалангу. Бур рақами акай биланҷо ошушан шейна ба 32 зади мерем рақами 7. нарфон шерои нарфон бинун. Ҳама каса хуш омаде шейпалангу. Гап тамом ҳоҷибову ҷамъ кардост. Мерем аз дигар гап сар бекунем шейпалангу. ҷонест. Акай димҷон ҷонест да оча якум одам хити шейпалан холиши якум одам хити меистем. Акай димитиҷон якум одам да оча хити шейбача меистем. ин қаҷида кара ки нараки кирои ҷидатот бе. Оли холӣ мешава ягон рақам метем шейбача. Холиша якум одам хити. Чанд қаши ҷидат дори шейбача. Акай раман салом алейкум хушомад акаҷон шейпалан ҳама қиса хушон шерӯи на. Берем. Акай Ҳусниддин 400 рубли дигар намуна. Акай Эшин 2000 руши 1900 дигар намуна. Акай Фахриддин ана нахам кизад ҳам шашин. Акай Фахриддинҷон шейпалан ана мемонад 600 рубли дигар. Акай Эрмат омешин акай Билайн 600 руш карта за 1100 дигар намуна. Акай Бахат 2000 ай падар 2300 дигар намуна. Берем. Тамом акай Фирдавс давод шуда. Баъд акай Шоҳӣ хити. Баъд акай Раман хити хир. И пешатинас берем. Рақами 7. 20. Ки нависта бо шуморо? Карта Олимҷон партон. Берем пули акай Олимҷон партоим. Рақами 1. 21. Рақами 2. 12. Короче, пули акай Олимон 1200 боша. Рафт берем. Рақами 3. Ау 31. Рақами 4. 21. Рақами 5. 20. Рақами 6. хоки хинук. Шейпаланго бу рақами 3 ошам рақам ба 31 зам. Мерам рақами 4. Акай Олиҷон пул тагзам ду шейбача мерам рақами 4 шейпаланго аму мегем. 4 пас. Акай дим ҳамиҷа акай дим. Акай Миралиҷон шейбача о чатакаҷон. Акай дим ҳамиҷа акай дим. Чонаги. Не акаҷон о чата меси шейпаланго ҳо. Акай дим рақами 4 мегири. акаҷон ҳамин о чата меси шейбачо ман хонӣ ҳам аката ҳо. Рақами 4 акай дим. Дим одам оз рақам холиша акай осмонай. Ба акай аспаки, ба акай Мирали мери шейпаланго. Сеза рақам 4 мери. Шейпаланго мес ҳамин акай мери чанд соат очият акай Мирали вақте ки ту бозӣ карди сабдикан аннамо гудочият вақти до. Мерим. Акай Ҳусниддин 300 дигар намуна. Акай Эшин 1800 дигар намуна. Акай Фахриддин 1000 дигар намуна картат зад. Акай Эрмат пас кард аҷо акай дима медорум. Акай дим рақами 4 ахта акаҷон 100 доши оо меша акаҷон мерим. Акай Билайн 1100 доши 1000 оо мешим. Акай Бахат 2200 дигар намуна. Берим.
بله یک جان اوش شوا 11 شپلنگو بو رقم 6 اوش شما میگم رقم 9 اکای سرماجو تو چخ چخ کردن میگم رقم خود بچه تو ساعت 4 ساعت بدون می همین اودام بوشاد چخ چخ کردن گیریم اونم بوزی رو بروزی همتون اسپرد میکنین همین صحبت این دوستی بمونه برادرها دوستی رقم 6 زدم رقم 6 زدم میرم رقم 7 اکای دیمیتری شه بچه پافتوری گابرس برید رقم برآمد نکردیست شد اوکی بخیر یه رقم داره بول برآمد خوشو که خیلی میبره شاید 1800 زد به رقم بشه اون بازی پراسو زدگی بود سوزا بخیر شرایطش سوزا اوکی بخیر میسم برای بازمی میزنم اوزی بریم اوکی حسودین 200 روبل دیگه نمونه اوکی ایشن 1700 روبل دیگه نمونه اوکی فخردین انا 800 روبل دیگه نمونه اوکی دیمیتری اوکی تمیکن اوکی بیلاین 1500 دیگر نمونه اکا جون اکا بخد 2100 داشت 2200 داشت 2100 اوش میمونه بریم درشی اکا دیم اپول شما 400 دیگر میمونه بریم دیم بریم شپلنگو گپ تمام حاجی بابا جان کدو شپلنگو رقم 7 میریم اکا دیم اومد اکا دیم جو پول دومد رقم 7 20 رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 آنها رقم 6 12 شپلنگو گپ تمام بود رقم 5 او شما میگه میرم رقم 6 5 کی بود اکای ایشن جو شپلنگ او شما تا میریم دارت اکای ایشن جو او شما ای نه کنه شپلنگو حاجی بابا بچه ها گپ تمام حاجی بابا چخشک کرد ویدیو هر خلال رو نکنه حاجی بابا ناراحت شده او باشی زنده باش اکه ایشون جان شپلنگ زنده باشی بره رقم 15 رقم 6 میشه شروع نه ای گلا دا اوتا کدیم کپون ناسا کدیم گل دا بوله ترزا اکه حسنی جان مو 100 روبل میمونه اکه ایشون 1700 میمونه 2200 روبل دیگه اکه فخری ما 600 روبل دیگه اکه دیمیتری ما 300 روبل دیگه اکه بیلاینی ما 1400 روبل دیگه اکه بخیر ما 2 اوشمونه همه کسا خشون شپلنگو اوچیرادا اکای اسمالا اکای اسمونا اکای اسپاکیا اکای یوسف نیست وافکینو اکای میرالی همین دو سه آدم آدم همین خخونو دو تاش هست تمام دو تاش سه تاش رقم 6 وقت کردون برای هم خطوط در رقم 7 21 او رقم 1 کاش کارتوی مون نوز میکنه پول سوچ بوده در رقم 2 21 انا رقم 3 توتال دوستان گونه خن 11 دوست آن باشه که گیره دست دوست رقم 4 20 در پریشانی و در وپلی رقم 5 این قرگه پول تا بود شد کنم بخی بین شپلنگو 21 این هم میگیریم 11 هم میگیریم 20 هم میگیریم این هم میگیریم این هم میگیریم شپلنگو می جنگیم دست 100 روبلا او اکای شونجا خود دستشه بچه چون اسکل هم باید اکای بریم چور پاس کردن ورادرو مرحمت شپلنگو وارش رقمی 7 رقمی انا چنده او 2 اکای شوید اکای میرالی چور گیرت اگه اکم شپلنگو اکای بیلای رقمی 6 اکای میرالی رقمی 4 میریم 4 6 رفتیم خالی شما رو بگی اکای محسوجان خوش آمده شه بچه
Akay Fakhridin Akay Esh Rakhem 5 Akay Esh Rakhem 5 بریم رقم یک اکای حسودی بافکین پاس کرده گشه بچه ها اکای محسود رقم یک بگیرمود اکای محسود رقم یک دواره 300 روبله بگیرمود برای بطرون اختیار اکای جوان که رقم ها اگر جو شواتون گم نیست اکایش محسود بگی اکای محسود رقم یک اگر سه جواب نتا اکای فخردی میتون در اکای شوهین اکای فخردی جو شیپالان بنویس اکای جون اکای فخردی جون شیپالان گفت تموم بریم هفت نشون داد رقم یک بریم سه بارا اکای فخردی سه بارا درو وارد بریم شیپالان گو یک پاس کردیم ما اکای محسود فاکر یک دوباره پاس کردیم انا اکای محسود راکت هم میکنیم شیباچا راکت هم میکنیم اکای شوهی رقم سه سوی بشگیری کس بزنه 1800 رو بول شده شیباچا بریم دارشی بریم هفت نشون دار رقم سه میریم شیپانه گو پرامینه شخص دردون دو پرامین هیا هشت ما جواب نیست اکای کلینیو خود یک توارش تا 8 تشکیلش میکنه شیباچا سوخان کن سوخان راکت اکجون ما سوخان راکت شیپانه بریم بعد مکه کلینیو خوشان شیپانه رقم 6 شیپانه که بیلان 1100 او میمونه رقم 4 اکای مسعود اکای میرالی 1300 داشتین 1000 او میمونه میریم دارشی اکای ایشن رقم 5 2200 داشتین 1900 دیگه میمونه رقم 1 اکای مسعود پول دومات او شدیم اکای فخردین 600 داشتین 300 رو دیگه میمونه میریم شیپانه همتون موفق میریم دارشی خود دو تا دو سه تا که اول بیشتر شما موضوع می‌مونه دو تا گیریم خوبه میریم شیپانه رقم 1 همه تایران شیپانه رقم 1 اکای محسود 22 بعد نیست رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 خوکی خنه 10 22 اکجونو بالاش 900 روبلی کویا بجنگیدنی برای 900 یا ریسک میکنیم میدونه شیپانانگو می جنگیم خیلی می جنگیم او چور او اکای میرالی خون دردی شو اکای میرالی شیپانانگو بالاش رقم 1 رقم 3 برای رقم شده بریم حمید اکای حمید سلام علیکم خوش اومد اکجون به اکای حمید بالاش شیپانان اکای بخیر رقم 7 شد رو واردای میریم دالشی اکای میرالی رقم 4 درو واردای میریم دالشی وارن 900 روبلی سویگو رقم 265 اکای بیلاین نام دروری اکای ایشون 265 دو پاس باش کردم اکای ایشون رقم 5 اکتای بدرو میریم 900 روبلی دا 6 پاس کرد درم بافیم پاس شیپانانگو درم پاس شروع 2 6 خولیمون اکای حمید نام دروری شیپانانگو وارن 900 روبلا میریم میریم شیپانانگو حمید دوش او اکای حمید دوش بوزینگر سخته بخ دو پاس اکای حمید رقم 2 6 اکای حمیدجون تو قدواره اختا شیباچا جون تو قدواره اختا میریم تو قدواره اکا اولی کام ترک اگم اوشیرات اوکی اوشیرات میرسیم رقم شد هم یک دو دامه ککیسر میکنیم شو شیباچا برا رقم داخل میتیم و چند خموسه قلعه تو میریم اکای حمید 1800 رو میکنیم برای 900 به یکی 5400 رو شیپانانگو میریم کس میزنه او شوا
زنده باشین شیرپلنگا، زنده باشین. کدو میزنم اوشا شیرپلنگا. 5400 روبل اوشا کدو میزنم. بریم داشتی. اکه بخیر رقمی 7 2000 دوشی 1100 او نمونه. اکه میرالی 1000 دوشی 100 روبل دیگه نمونه. اکه ایشون 1900 دلار کدوم 1000 او نمونه. اکه همین دو شش اختر اکه تکرار 1800 دلار او 1 2 3 4 5 6 7 بریم. هر شیرپلنگا کدو میزنم 5400 روبل اوش شوا. بریم داشت. اکه همین پول دوماد اکه جون. کدو میزنم اوش شوا. گذشت شیرپلنگا مسئولیتتون کردین میکفم رقمی 2. کی خاطی کیرا 4 5 اسمی اوکی. جواب ته 4 کیا 4 5 کیا اکه ایشون. یکسی میشه. یکسی اوکی گفتار 4 خط کی میروا. اکه بخا رقمی 4 خط اسمی میری رقمی 7 خط رقمی 4 اسمی میری. رقمی 7 خط رقمی 4 اسمی میری. او اکه میرالی روزی خط رقمی 7. اکه میرالی 5 اسمی. تمام 5 اسمی فهمیدم. اوکی. اکه فخردین خطی 5 اسمی رفتگی اکه فخردین. جواب ته میشه پلنگو. لحظه گفتگو یک صبحش کیه؟ یک خودش دواره یا یک اکه محسود دای و جواب دام نزد دای 5 خطی میره که فخری 5 خطی 5 3 اوکی تمام میریم شیرپلنگو رقمی 2 شیرپلنگو 20 رقمی 3 20 رقمی 4 اکه میرالی رقمی 4 20 بچه رقمی 5 اکه ایشن 20 رقمی 6 11 پرید رقمی 7 اکه بخا 21 رقمی 1 ای بلا رقمی 1 22 او اکه محسود اوش چاشه بچه میره من رقمی 2 ای نرد بینو اوش شوا اومد تو خود در همین جزاده بخیر پلیکینگ اینجا خیلی اوش شوا اکه محسود گل نبوله تریزا کس برای نصدومه مو کارتا که 5400 واسه گوش بریزا پرتوش این اگه بخاطر چقدر این اگه محسوب بنایید رکت در بکشه باشه اوش شوا بریم اگه همینجور اوش رکت میشه باشه جو آنجا برای 20 شاشیده سر اوزان شوتام دو رقم تا شوری مونده سال من دوره فقط که برای میزنید کد تو نوچه جا برازم میشه روز برازم بریم اگه حسینی اوشیدیم اگه ایشون نصد دیگر نون اگه فخردین 2 3 100 دیگر نون اگه دین 100 دیگر نون اگه بیلاین 1000 او نون اگه بخا 1000 او نون آوا چا اگه سیگار پلی اگه بیلالی چه دیگه خلیمو چه پا اگه بیلاجو میرسی اگه تا میکنم مشکلی خاطر سیگار پلی اگه میده دا یک بزیب دوشه بچه یک بزیب بعد زود رقمی 3 این سود کافی رقمی 3 11 رقمی 4 20 همیش بزیب که درست خیمونا کافی رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1
22. Şeypalangı bu vara şöyle 300 vara. Böyle şöyle ben pulu akıyorum pardon. Gabres. Akadyonu mereyse ki kıymet durma pulu pardon. Demir pas çok. Gabres. İlhom vara. Çor da akay ilhom etagani. Şaş pas. Gabres. Akay Hamid Akay Hamid. Yakım uçar da vara akay Hamid ay. Akay ilhom ya akay takım. Akay beli ya şaş pas. Gabres şey paço Gabres. Ne o çiyak xatım etsin. Akay Asman Hamice akay Asman. این از شباشو رکت هدف شپانان در کامنتر ابو دو ایسو هر چه بپرسیم بگو همه ادام مالیم تمام اکا پول تلوی کد اکا امید اکا میرالی روی کدون گامرس اکا بیلان رکت هدف کنون اکا محسود پول تلوی کدون اکا محسود بانو میخدمه برادر روی کدون راف ای بچه آمدی کپای بچه ما سلون دیکو میرین Şeypalangı vara güzel pul akar bilana raket amek akar bilana vara güzel ki durum akar durmaz meri. Şeypalangı vara şey rakami ana 5 rakami 2 5 şoda rakam 6 meri merin. Vara duro şeypalangı. Akay baxa rakami haf şadro varday merin. Du pas var azan. Gabnez. Mere şeypalangı 2 3 6 4 xoliya davara kime dura şeypalangı. Akay hamid 2 3. Akay hamid 2 3. Merin. رقم شش اکای فیرداوس رقم شش همگی در وارد صدر بود اکای فیرداوس چورا بگی اکای فیرداوس رقم 4 رقم 4 اکای فیرداوس اکای الهامبرگ نه رقم 4 دادم تا اکای فیرداوس رقم 6 اکای الهامبرگ بتون اکای الهامبرگ رقم 6 بتون تا